کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ مئے وتی بلوچی چینل۔ السلام علیکم ناظرین، کوریڈور ریکارڈر میں خوش آمدید۔ میں ہوں زون۔ آج ہمارے پاس ہے گزشتہ سال CIIE میں شرکت کرنے کے بعد شنگھائی میں ہمارے اسٹور کی فروخت میں 40 سے 50 فیصد تک اضافہ ہوا۔ Salt lamps have never been introduced before in China on a big platform, you know. So we are the first one. Why we introduce a salt lamp? کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ اے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ اے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ اے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ سیالکوٹ ویل ءِ پژدر ءَ دزگیر بوتگیں ملزمانی کیس ءَ ہمک روچ ءِ بنیاد ءَ جیل ءِ توک ءَ گوشدارگ ءِ فیصلہ کنگ بوتگ اَنت۔ سیالکوٹ ویل ءَ سری لنکا ءِ شہری کوش ءِ دزگیر بوتگیں ملزمانی بندی جاہ ءَ ٹرائل کنگ ءِ فرمان شنگ کنگ بوتگ۔ سیالکوٹ پولیس ءَ کیس گوشدارگ ءِ واستہ آمید گس ءَ تہی کارانی وزیر ءِ وسیلہ ءَ درخواست جم داتگ۔ زانگ بہ بیت کہ سیالکوٹ ویل ءَ تنیگت ءَ 34 مزنیں ملزم دیما اتکگ اَنت ءُ اے دگہ ملزمانی ویڈیو ہم شنگ کنگ بوگ ءَ اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ پیٹرولیم لیوی ءُ سیلز ٹیکس ءِ گیشی ءَ ہر چیز ءِ نہاد گران بیت۔ سرکار چون گوشیت کہ وردنانی چیزانی نہاد گیش کنگ نہ بیت؟ I am F ءِ کولبندانی شرط چیر دئیگ بوتگ اَنت۔ شیری رحمان ءَ ٹویٹ کتگ ءُ گوشتگ کہ سرکار I am F ءَ گوں کتگیں کولبند ءِ درچ ءَ یک دگہ منی بجٹے پیش کنگ ءَ اِنت۔ Peoples party I am F ءُ سرکار ءِ منی بجٹ ءَ رد کنت۔ شیری رحمان ءَ گوشتگ کہ نوں بازیں چیزانی سرا 17 درسد GST ءِ سبب ءَ گران نہادی بیت۔ PTI ءِ ردیں پالیسیانی سبب ءَ مہلوک گیش جنجالاں گوں آماچ بیت۔ نوں ملک ءَ اقتصادی بحالی منصوبہ ءِ ضرورت اِنت۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ شہر ڈیرہ غازی خان ءَ پولیس ءِ نیمگ ءَ ملزمانی دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ مہلوک زہرشانی درشان کنگ ءَ اِنت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ جی بالکل، ڈیرہ غازی خان میں شہری جو ہے ڈی جی خان پریس کلب کے باہر جو ہے وہ سراپا احتجاج ہے۔ ان کا یہ کہنا ہے کہ ڈیرہ غازی خان کوٹ چھٹہ پولیس جو ہے وہ ہمارے جو اشتہاری ملزمان ہیں ان کو گرفتار نہیں کر رہی۔ پولیس پارٹی جو ہے وہ ان ملزمان سے ساز باز ہے، پولیس جاتی ہوئے ان کو بتا دیتی ہے کہ ہم آ رہے ہیں، جس کی وجہ سے وہ فرار ہونے میں کامیاب ہو جاتے ہیں۔ دوسری جانب ان کا یہ بھی کہنا ہے کہ جو ہمارے ملزمان ہیں وہ بااثر ہیں، ہمیں وہ تھریٹ کرتے ہیں، ہمیں دھمکیاں دے رہے ہیں، پولیس ان سے ساز باز ہے۔ مزید ان سے بات کرتے ہیں۔ سر، آپ بتائیے گا کیا مسئلہ ہے آپ کا؟ ہمارا مسئلہ یہ ہے جو ہمارے جڑے ملزمان ہیں وہ فرار ہیں اور بندے ترے سارے زخمی تھئے، 302 دے وچ میرے بھرا کو مارے نے، میرے بھنیجے کو مارے نے فائر، اوندے داند 26 داند نویں پاتے ہوئے ہیں۔ میری ہمشیرہ کو منہ وچ فائر لگے، اوندی زندگی موت دی کشمکش وچ ہے۔ میرا بھتریجا ہے، اوندے ڈھڈے فائر لگے، ٻیا بھرا ہے، اوندے لتے فائر لگے۔ برائے مہربانی اساں ایہو کجھ آہدوں، ساکوں انصاف فراہم کریں۔ اڳے ہی ساݙے نال ظلم تھئے، مزید ساݙے تے ظلم نہ کرن۔ پولیس کو، ڈی ایس پی صاحب کو، ایس ایچ او صاحب کو حکم صادر فرمایا جاوے، ایکوں جلدی گرفتار کیتا ونڄے، ساکوں مزید ساکوں اپݨے نوجوانیں دا اور ہمیں خطرات ہیں، وہ دھمکی تے دھمکی آندی پئی ہے اور رات دا آن کے فائرنگ کر ویندن۔ آپ کی طرف سے افسران کو کوئی درخواست دی گئی ہے؟ جی، ہمیں اعلیٰ حکام کو درخواستیں اڳے بھی دی ہیں اور بھی درخواستیں دیوݨ کو تیار ہیں۔ ہمیں مہربانی کریں، تحفظ فراہم کریں۔ یہ اشتہاری ہے اور انہیں تصویراں ݙیکھ گھنو، نیٹ تے چڑھیا ہوئے ہیں، اساں نال لوڈ ہیں اور اتنا لوڈ ہیں جن کی کوئی حد انتہا نہیں۔ ہاں، بالکل، ان کا یہی کہنا ہے کہ جو ہمارے اشتہاری ملزمان ہیں وہ بااثر ہیں، ان کی سوشل میڈیا پہ بھی اسلحہ سمیت تصویریں ہیں۔ ان کا یہ بھی کہنا ہے کہ ہم نے اعلیٰ افسران کو درخواستیں دی ہیں، مگر اس کے باوجود بھی ہمارے ملزمان کو گرفتار نہیں کیا جا رہا۔ سی ایم پنجاب سے یہ مطالبہ کر رہے ہیں کہ جلد از جلد ہمارے ملزمان جو ہے وہ گرفتار کیے جائیں۔ جی۔ بہاول پور ءَ پاکستان پیپلز پارٹی ءِ جار ءَ پد گیش بوتگیں گران بھائی ءِ ہلاف ءَ زہرشانی روانک کشگ بوتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ پاکستان پیپلز پارٹی کے چیئرمین بلاول بھٹو زرداری کی ہدایت پر بہاولپور میں مہنگائی اور بے روزگاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی حمیدیہ سے فرید گیٹ تک نکالی گئی۔ ریلی کی قیادت سٹی صدر سید تطہیر الحسن، صاحبزادہ عاصم عباسی اور چوہدری عدنان گھمن نے کی۔ ریلی میں مظاہرین نے پلے کارڈز اور بینرز اٹھا رکھے تھے، جن پر حکومت مخالف نعرے درج تھے۔ ریلی سے شرکا نے خطاب کرتے ہوئے کہا کہ حکومت نے مہنگائی کر کے عوام سے دو وقت کی روٹی بھی چھین لی ہے۔ یہ پورے پاکستان میں احتجاج چل رہا ہے مہنگائی کے خلاف، اس نااہل حکومت کے خلاف۔ تو انشاءاللہ تعالیٰ یہ ہمارا احتجاج پورے پنجاب میں نہیں، پورے پاکستان میں ہر انسان، ہر بچہ، ہر پاکستانی اس کے خلاف احتجاج کرے گا، کیونکہ یہ مہنگائی ہمارے بس سے باہر ہو گئی ہے۔ یہاں بہاولپور سے ہم نے ایک ریلی نکالی ہے جو کہ صرف عوام کی ریلی ہے، غریب لوگ، جو لوگ پریشان ہیں اس الیکٹڈ وزیر اعظم سے۔ آج کا احتجاجی مارچ چیئرمین بلاول بھٹو زرداری کی کال پر ہے اور اس احتجاجی مارچ کا مقصد اس حکومت کا خاتمہ ہے جس نے غریب سے دو ٹائم کی روٹی چھین لی۔ ولی محمد، وش نیوز، بہاولپور۔ کمشنر کلات ءَ خضدار شہر ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر خضدار ءَ آ شہر ءِ جیڑہانی سرا بریفنگ داتگ۔ رپورٹ ءَ بچارے۔ کمشنر قلات ڈویژن داؤد خان خلجی اور ڈپٹی کمشنر خضدار عبدالقدوس اچکزئی نے بازار کا دورہ کیا۔ عوام اور تاجروں کے لیے شہر میں مزید آسانیاں پیدا کرنے کے لیے اقدامات اٹھانے کا فیصلہ۔ شہر میں ٹریفک اور صفائی کا جائزہ لیا۔ چیف آفیسر نذر خان زہری نے کمشنر اور ڈپٹی کمشنر کو خضدار میں ٹریفک اور صفائی کی صورتحال، میونسپل کارپوریشن کی جانب سے اٹھائے گئے اقدامات کے بارے میں تفصیلی بریفنگ دی۔ ڈپٹی کمشنر خضدار عبدالقدوس اچکزئی نے کہا کہ شہر میں ٹریفک کے نظام کو بہتر بنانے کے لیے تمام تر ممکنہ اقدامات عمل میں لائے جائیں گے۔ روڈ کے کنارے پر ریڑھی بانوں کو مخصوص مختص جگہ پر منتقل کیا جائے گا تاکہ ٹریفک کی روانی میں کوئی خلل نہ آئے۔ خضدار کا شمار بڑے شہروں میں ہوتا ہے۔ یہ صوبے کے لیے جنکشن کے طور پر متعارف ہو چکا ہے، اس لیے اس شہر کی وسعت میں بھی آنے والے چیلنجز کے مطابق ہی اضافہ کیا جائے گا۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت ءُ ہشک بیت۔ صوبہ ءِ گوریچانی دمگ ءَ موسم ءِ جمبر ءُ ساچان بوگ ءِ گمان ایں۔ کوئٹہ ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 0.2 ڈگری سینٹی گریڈ، تربت ءَ 17 ڈگری سینٹی گریڈ ءُ سبی ءَ 0.9 ڈگری سینٹی گریڈ، گوادر ءَ 14، جیونی ءَ 16، پسنی ءَ 15 ءُ اورماڑہ ءَ 12، خضدار ءَ 0.6، لسبیلہ ءَ 5، ژوب ءَ 0.2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 1.05، زیارت ءَ منفی ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ رد ءَ کوئٹہ ءِ گوات ءِ تہا نمب ءِ کساس 25 درسد ءُ گوادر ءَ 63، کلات ءَ 41، سبی ءَ 50 ءُ نوکنڈی ءَ 12 درسد ریکارڈ کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ اے پی ایس ویل ءِ کیس ءَ سرکار ءَ اے پی ایس ءِ سرا رپورٹ جم کنائینگ ءِ واستہ 3 ہفتگانی مہلت داتگ۔ اے پی ایس کیس ءِ گوشدارگ ءِ زمستان ءِ موکل ءَ پد گوشدارگ ءِ گمان ایں۔ چریشی ءَ پیسر سپریم کورٹ ءَ سرکار ءَ عمل درآمد رپورٹ ءِ 4 ہفتگانی نیام ءَ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ سپریم کورٹ ءِ ڈیڈ لائن 10 دسمبر بوتگ، سرکار ءَ چہ آمید گس ءَ گیشیں وہد لوٹگ ءِ درخواست کتگ۔ زانگ بہ بیت کہ مزن وزیر ءَ شہید بوتگیں چکانی مات ءُ پت ءَ گوں گند ءُ نند کتگ ءُ کمیٹی جوڑ کتگ۔ مستونگ ءَ آروس ءَ روکیں مردمانی گاڑی چپی بوتگ، یک مردمے بیران ءُ 24 ٹپی بوتگ ءُ لہتے ٹپیانی جاور نگیگ ایں۔ ویل مستونگ ءِ دمگ پرشکرم ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ءَ ٹپی ڈی ایچ کیو مستونگ ءَ سر کتگ انت۔ دلگوش کن اے رپورٹ ءَ۔ منگچر جانے والے باراتیوں کی ویگن قومی شاہراہ پر پشکرم کے علاقے میں شارجہ ہوٹل کے قریب ٹائر برسٹ ہونے کے باعث حادثے کا شکار ہو کر الٹ گئی۔ افسوسناک حادثے میں ایک شخص موقع پر جاں بحق ہو گیا، جبکہ مرد، خواتین اور بچوں سمیت 24 افراد زخمی ہو گئے۔ زخمیوں کو ابتدائی طبی امداد کے لیے شہید نواب غوث بخش رئیسانی اسپتال منتقل کر دیا گیا۔ زخمیوں میں خواتین سمیت چھ افراد کی حالت انتہائی تشویشناک بتائی جا رہی ہے۔ اسپتال کے ایمرجنسی وارڈ میں طبی آلات کی عدم دستیابی کے باعث زخمیوں کے علاج و معالجے میں اسپتال انتظامیہ اور مریضوں کو شدید مشکلات کا سامنا ہے۔ وش نیوز، مستونگ۔ لاہور ءِ بینکنگ آمید گس ءَ ایف آئی اے منی لانڈرنگ ءِ مقدمہ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ ہوار ایدگہ ملزمانی ہلاف ءَ چالان جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ بینکنگ آمید گس ءِ جج اسلم گوندل ءَ کیس گوش داشتگ۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ادارکی ضمانت ءِ میعاد ءِ ہلاس بوگ ءَ پد آمید گس ءَ پیش بوتگ ءُ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ جست کتگ کہ ایف آئی اے ءِ وکیل ءَ گوستگیں کیس ءِ گوشدارگ ءَ آمید گسی دائرہ اختیار ءِ سرا ایراد گپتگ، بلے انگت ءَ ایشی ءِ سرا ہچ وڑیں فیصلہ نہ بوتگ۔ آمید گس ءَ ایف آئی اے ءِ سرا دلگرانی درشان کتگ ءُ گوشتگ کہ آمید گسی دائرہ اختیار ءِ فیصلہ ءَ پیسر ایف آئی اے ءَ چالان اسپیشل سینٹرل جج ءِ گورا جم داتگ۔ اے آمید گسی فرمان ءِ ہلاف ایں۔ بینکنگ آمید گس ءَ مروچی مقدمہ ءِ چالان ءِ پیش کنگ ءِ فرمان داتگ۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر ءُ مسلم لیگ نون ءِ راہشون عمران نیازی ءِ ہلاف ءَ دروگ، گران بہائی ءُ کرپشن ءِ ایف I R king بوتگ۔ پی ٹی I ءَ نوکیں پاکستان ءِ نام ءَ کوہنیں پاکستان تباہ کتگ۔ اے سرکار ءِ ہلاف ءَ ہمک فورم ءَ جہد کنیں، بائدیں آصف زرداری بچاریت ءُ بیان بداں۔ حمزہ شہباز ءَ لاہور ءَ رسانکدراں گوں تران کنان ءَ گوشتگ کہ مزن وزیر ءَ بیان داتگ کہ درستاں کم گران نہادی پاکستان ءَ انت۔ مروچی گران نہادی ءِ شرح 18 درسد ءَ۔ ہزانگ ءِ سلاہکار ءِ گوشگ انت کہ گران نہادی انگت ءَ گیش بیت، نوں درستانی احتساب کنگ بیت۔ عمران نیازی ہرچ وڑ ءَ تچگ ءَ نیل ایں۔ حمزہ شہباز ءَ گوشتگ کہ مہلوک ءَ جست کنگ بیت کہ چنچو وہد ورگ ورگ ءَ آں۔ 1 کروڑ نوکری دئیگ ءِ وعدہ کنوک عمران نیازی ملک ءِ مستریں مافیا ایں۔ سندھ اسمبلی ءَ بلدیاتی ترمیمی بل منظور، بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن ءِ زہرشانی۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ نیب ءِ راستی ءَ درست زاناں۔ مزن وزیر ءَ ڈی جی نیب تقرری وت کتگ۔ نوکیں ڈی جی نیب ہم مزن وزیر ءِ بیرگری ءِ کاروائی ءَ دیما بارت۔ گوستگیں روچ ءَ لین ءِ 1 یونٹ ءِ نہاد 5 کلدار گران کنگ بوتگ۔ ڈالر ءِ نہاد 200 کلدار داں سر بیت۔ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ملک گران بہائی ءِ جنتری دروشگ ءَ بوگ ءَ انت ءُ ما سرکار ءِ ہلاف ءَ وتی جہد ءَ کنگ ءَ ایں۔ اے نالائکیں ٹولی ملک ءَ تباہی ءِ نیمگ ءَ برگ ءَ انت۔ انسداد منشیات کیس ءَ رانا ثناء اللہ ءِ ہلاف ءَ منشیات برآمدگی کیس گوش داشتگ۔ طبیعت ءِ نگیگ بوگ ءِ سبب ءَ جج ءَ کیس وتی چیمبر ءَ کیس ءَ گوش داشتگ۔ رانا ثناء اللہ ء ہوار اے ملزم آمید گس ء پیش بوتگ ء پراسیکیوشن ء کیس معطل دارگ ء درخواست داتگ۔ درخواست ء گوشگ بوتگ کہ دزگٹیانی سبب ء آ آمید گس ء پیش بوت نہ کنت، پمیشکا آمید گس کیس ء معطل بہ داری۔ کیس ء گوشدارگ داں 22 جنوری ء معطل دارگ بوتگ۔ پاکستان ء کرونا وائرس ء سبب ء 11 مردم بیران بوتگ ء ملک ء کرونا وائرس ء سبب ء بیران بوتگیں مردمانی کچ 28,823 ء سر بوتگ۔ اے وبا ء تنیگت ء 1,288,761 مردم اثرمند بوتگ ء گوستگیں 24 کلاکانی نیام ء 50,859 ٹیسٹ کنگ بوتگ ء پنجاب ء 444,794، سندھ ء 477,721، خیبر پختونخوا ء 180,611، بلوچستان ء 33,528، گلگت بلتستان ء 10,425، اسلام آباد ء 108,081 و آزاد کشمیر ء 34,601 کیس رپورٹ بوتگ انت۔ تیوگیں ملک ء تنیگت ء 1,24,79,184 مردمانی ٹیسٹ کنگ بوتگ۔ تنیگت ء 1,250,427 نادراہ وش ء دراہ بوتگ انت ء دگہ نادراہیں جاور نگیگ انت۔ فاروق آباد لاہور روڈ ء پہل ٹھیکیدار ء بے پرواہی ء سبب ء پرشت ء پروش انت، چریشی سبب ء پولیس ء ٹریفک روانی معطل انت۔ دلگوش کنیں اے رپورٹ ء۔ فاروق آباد میں لاہور سرگودھا روڈ پر واقع اپر گوگیرا نہر کا بنایا گیا عارضی پل ٹھیکیدار کی غفلت اور لاپرواہی کے باعث ٹوٹ گیا۔ پرانے پل کی بنیاد ختم ہونے پر نئے پل کی تعمیر کے لیے نجی کمپنی کو ٹھیکہ دیا گیا، جس پر ٹریفک کی روانی کو برقرار رکھنے کے لیے عارضی پل بنا دیا گیا، جو کہ ذمہ داران کی غفلت اور انتہائی ناقص مٹیریل استعمال کرنے پر اپنا توازن برقرار نہ رکھ سکا اور پل کے اوپر سے گزرنے والا کھاد سے بھرا ٹرالا پھٹنے ٹوٹنے سے نیچے دھنس گیا۔ معجزانہ طور پر کوئی جانی نقصان نہ ہوا۔ تاحال ابھی تک ٹرالے کو نہر میں گرنے سے بچانے کے لیے کوئی اقدامات نہیں کیے گئے اور ٹریفک کا نظام بری طرح متاثر ہونے کا خدشہ ہے۔ اپر گوگیرا نہر میں عارضی پل کے دونوں اطراف ٹریفک پولیس، پیٹرولنگ پولیس اور مقامی انتظامیہ کی ڈیوٹی ہے۔ وش نیوز، فاروق آباد۔ جیکب آباد ء حلقہ این اے 196 ء معاملہ ء سیکنڈ ایڈیشنل جج اور ریٹرننگ آفسر ء درستیں امیدوار طلب کتگ ء۔ دلگوش کنیں رپورٹ ء۔ جیکب آباد کے قومی حلقہ این اے 196 پر دوبارہ گنتی کا معاملہ۔ جیکب آباد سیکنڈ ایڈیشنل سیشن جج اور ریٹرننگ آفیسر غلام علی کناسرو نے آج تمام امیدواروں کو دوبارہ گنتی کی سماعت کے لیے طلب کر لیا۔ پیپلز پارٹی کے اعجاز جکھرانی اور جے یو آئی سمیت دیگر امیدواران عدالت میں پیش۔ پی ٹی I کے وفاقی وزیر محمد میاں سومرو عدالت میں پیش نہ ہو سکے۔ وفاقی وزیر کی حمایتی اصغر خان پہنور اور وکیل عدالت میں پیش۔ ریٹرننگ آفیسر نے قومی حلقہ این اے 196 کی 472 پولنگ اسٹیشنز کے ووٹنگ کی گنتی کا عمل شروع کر دیا۔ گزشتہ ہفتے الیکشن ٹریبونل سکھر نے 30 دن کے اندر دوبارہ ووٹوں کی گنتی کا حکم جاری کیا تھا۔ 2018 کے عام انتخابات میں پی ٹی I کے محمد میاں سومرو نے 92,000 سے زائد ووٹ لے کر کامیاب ہوئے تھے۔ پیپلز پارٹی کے امیدوار اعجاز جکھرانی 86,000 ووٹ لے کر دوسرے نمبر پر رہے تھے۔ عدالت میں سماعت کے دوران سیکیورٹی کے انتظامات سخت تھے۔ وش نیوز، جیکب آباد۔ جعفر آباد ء گران بھائی ء ہلاف ء پاکستان پیپلز پارٹی ء بنجاہی جار ء پد روانک کشگ ء زہرشانی درشان کنگ بوتگ۔ رپورٹ ء بچاریں۔ آباد میں پاکستان پیپلز پارٹی کی مہنگائی اور بے روزگاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی کے شرکا نے پی ٹی I حکومت کے خلاف سخت نعرے بازی کرتے ہوئے ڈیرہ اللہ یار شہر کے مختلف شاہراہوں پر گشت کیا۔ اس موقع پر ان کا کہنا ہے کہ موجودہ حکومت عوام کو ریلیف فراہم کرنے میں ناکام ہو چکی ہے۔ مہنگائی اور بے روزگاری عروج پر ہے۔ تعلیم یافتہ نوجوان بے روزگاری کی وجہ سے بہت تنگ آ چکے ہیں۔ پیپلز پارٹی ملک گیر احتجاج کر کے عوامی مشکلات اور مسائل کو اجاگر کرے گی۔ وش نیوز، جعفر آباد۔ ہرنائی ء گران نہادی ء ہلاف ء پاکستان پیپلز پارٹی ء چیر دستی ء زہرشانی کشگ بوتگ۔ دلگوش کنیں اے رپورٹ ء۔ ہرنائی میں پیپلز پارٹی ہرنائی کے زیر اہتمام ملک میں جاری مہنگائی کے خلاف ضلعی صدر محمد یاسین ترین کی قیادت میں احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی میں پیپلز پارٹی کے کارکنوں نے کثیر تعداد میں شرکت کی۔ احتجاجی ریلی شہر کے مختلف شاہراہوں سے ہوتی ہوئی پریس کلب پہنچی، جہاں احتجاجی مظاہرہ کیا گیا۔ شرکا نے مرکزی حکومت کے خلاف شدید نعرے بازی کی۔ انہوں نے کہا کہ موجودہ حکومت عوام کو ریلیف دینے میں ناکام ہو چکی ہے۔ روٹی، کپڑا اور مکان پیپلز پارٹی کا نعرہ ہے۔ مہنگائی کے خلاف جنگ کرنے نکلے ہیں۔ وش نیوز، ہرنائی۔ دری کارانی کارگس ء ربالکار عاصم افتخار ء گوشتگ کہ 19 دسمبر ء بوؤکیں او آئی سی دیوان ء تیاری سرجم کنگ بوتگ انت۔ اے دیوان ء افغانستان ء جاورانی سرا پاکستان بوگ ء انت۔ دیوان ء افغانستان ء مہلوک ء کمک ء واستہ گامگیج زورگ بیت ء وتی ہفتگی بریفنگ ء عاصم افتخار ءَ گوشتگ کہ ما ہچ بلاک ءِ بہر جوڑ نہ بئیں، گوں درستاں ما وتی سیادیاں جوان کنگ ءِ واہشمند ایں، گوں امریکہ ءَ ہم رابطہ ءِ تہا ایں۔ اعلی سطحی امریکی کمیٹیانی باسک پاکستان ءِ تر ءُ تاب ءَ کناں، نودربرانی جیڑہ ءِ سرا گوں چین ءَ ہم رابطہ برجاہ ایں۔ امید ایں کہ اے جیڑہ زوت ءَ گیش ءُ گیوار بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران فاروق کوش کیس ءِ ملزمانی سزا ءِ ہلاف ءَ اپیلانی سرا فریقینانی دلائل سرجم بوگ ءَ پد فیصلہ محفوظ کنگ بوتگ۔ چیف جسٹس اطہر من اللہ ءُ جسٹس عامر فاروق ءَ فیصلہ محفوظ کتگ۔ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ ڈپٹی اٹارنی جنرل ءَ دلائل ءُ نبشتہی پیراگراف ءِ ہمراہی ءَ پیش کتگ۔ ڈپٹی اٹارنی جنرل ءَ ملزمانی اپیلانی رد کنگ ءِ درخواست داتگ ءُ گوشتگ کہ ملزمانی ہلاف ءَ دستاویزات موجود اَنت، آمید گس ءِ فیصلہ برجاہ بداریت۔ ملزم خالد شمیم، معظم علی ءُ محسن علی ءِ وکیل ءَ دلائل ءُ نبشتہ پسہ آمید گس ءَ جم داتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ سئیں ملزمانی سزا ءِ ہلاف ءَ اپیلانی سرا فیصلہ محفوظ کتگ اَنت۔ زانگ بہ بیت کہ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ ملزمان قید ءُ بند ءِ رما ءِ سزا داتگ۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر ءُ مسلم لیگ نون ءِ سینئر راہشون مفتاح اسماعیل ءَ چیلنج کتگ ءُ گوشتگ کہ مزن وزیر عمران خان بید لنگر خانہ ءِ پچ کنگ ءَ کسے آئی ءِ دگہ یک کارنامہ ئے مارا پیش بداریت۔ ملتان سکھر موٹروے مسلم لیگ نون ءَ بندات کتگ، بلے پی ٹی I ءَ وتی نام کتگ۔ آئی ءَ طنز کنان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ راہشون اے ہم گوشت کناں کہ قرارداد پاکستان عمران خان ءَ پیش کتگ۔ گورنر ہاؤس ءَ سندھ ءِ معاملاتانی بابت ءَ بوتگیں دیوان ءَ اپوزیشن لیڈر سندھ اسمبلی حلیم عادل شیخ ءُ پی ٹی I راہشون ارباب غلام رحیم ءِ نیام ءَ ترندیں گپ ءُ تران۔ کراچی ءَ گونڈوئیں دورہ ءَ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ پاکستان تحریک انصاف سندھ ءِ صدر ءُ جنرل سیکرٹریانی دیوان بوتگ۔ دیوان ءِ تہا سندھ ءُ پی ٹی I ءِ سیاسی جاور ءُ حالانی سرا گپ ءُ تران ءِ نیام ءَ ارباب غلام رحیم ءَ گورنر سندھ ءِ ہلاف ءَ بازیں گلگے کتگ۔ گورنر سندھ ءَ حلیم عادل شیخ دیم داتگ ءُ احوالکارانی ردا دوئینانی نیام ءَ ترندیں بیہار دئیگ ءِ رند مزن وزیر عمران خان ءِ نیام ءَ آتکگ اَنت ءُ دوئیں سرپد کتگ اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ احوالکاری ءِ سیکرٹری شازیہ مری ءَ گوشتگ کہ اسد عمر بلاول بھٹو ءِ سرا ایراد گرگ ءَ پیسر وتی جیگ ءَ بچاریت۔ پی ٹی I ءِ مزنیں معیشت زانت کت دیم آرت ءُ ہمشی ءَ پاکستان ءِ معیشت اے حال ءَ رسینت۔ زانگ بہ بیت کہ کراچی ءِ گرین لائن بس ءُ بنگیجی دیوان ءَ اسد عمر ءَ گوشتگ کہ بلاول انگت ءَ چکے، کسے آئی ءِ ہبر ءَ دل ءَ میاریت۔ سندھ ءُ بلوچستان ءَ سارتی ءِ گیش بوہگ ءَ گوں گیس پریشر کم بوتگ۔ کراچی، کوئٹہ، قلات ءَ گیس پریشر نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ سوئی سدرن گیس کمپنی ءَ گوشتگ کہ ماں سندھ، بلوچستان ءِ نان ایکسپورٹ صنعت ءَ تاحکم ثانی گیس ءِ سپلائی ءَ بند کنگ ءَ ایں تانکہ لوگ ءَ گیس دات بہ کنیں۔ کراچی ءَ مروچی اے زمستان ءِ سارت تریں سہب بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی سہب ءَ کراچی ءِ درجہ حرارت 10.5 ڈگری ریکارڈ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءِ موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان انت۔ گوات ءِ تہا نمی ءِ کساس 49 درسد ریکارڈ کنگ بوتگ۔ پنجاب کابینہ ءَ نوکیں بلدیاتی گچین کاری گوں الیکٹرانک ووٹنگ مشین ءَ کنگ ءِ فیصلہ کتگ۔ نوکیں بلدیاتی ایکٹ ءِ ردا پنجاب ءَ بلدیاتی گچین کاری جماعتی بنیاد ءِ سرا باں۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ، نوکیں بلدیاتی نظام صوبہ ءِ مہلوک ءِ حقیقی معنی ءَ واکدار کنت۔ سندھ ءِ احوالکار ءِ وزیر سعید غنی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار سندھ سرکار ءِ کتگیں کمک ءِ منگ ءِ جاہ ءِ سرا الزام جاں۔ اے تاثر رد ایں کہ سندھ سرکار ءَ بس نہ داتگ انت، گرین لائن ءِ منصوبہ بنجاہی سرکار ئیگ ایں۔ آ وت گوشگ ایں کہ انفراسٹرکچر ءِ زر پش کپتگ انت، چہ ہمے زر ءَ بس گرگ باں۔ البتہ گرین لائن بس ءِ واستہ سندھ سرکار ءَ زمین داتگ، بلے شکر منت گرگ ءِ بجائے مارا میار کنگ باں۔ افغانستان ءِ دارالحکومت کابل ءَ بمب تراک ءَ دو مردم بیران ءُ چار ٹپی۔ افغانستان ءِ تہی وزارت ءِ ردا کابل ءِ ہند دشت برچی ءَ بمب تراکے بوتگ۔ ربالکار ءِ ردا کابل ءَ دگہ یک بمب تراکے، یک زالبولے ٹپی بوتگ۔ نائیجیریا ءَ سلاہ بندیں مردماں یک مسیتے ءِ سرا ارش کتگ ءُ نو نمازی تیر جتگ ءُ شہید کتگ۔ پولیس ءِ ردا سلاہ بندیں مردماں نائیجیریا ءِ ضلع مشیگو ءَ نماز ءِ نیام ءَ تیرگواری کتگ ءُ نو نمازی بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا گیشیں پٹ ءُ پول کنگ بوگ ءَ انت۔ چہ عراق ءَ امریکی ءُ درملکی فوجیانی در آیگ ءِ سرا تفاق بوتگ۔ چہ بغداد ءَ عرب رسانکدر ءِ ردا درملکی فوجانی چہ عراق ءَ در آہگ ءِ بابت ءَ عراقی جوائنٹ آپریشن کمانڈر ءَ گوشتگ، امریکی ءُ اتحادی فوج دسمبر ءِ آخر ءَ چہ عراق ءَ در کایاں۔ عراقی کمکدارانی گوشتگ کہ کمانڈر ءَ گوشتگ، امریکی ءُ اتحادی فوج ءِ تکنیکی زانتکار عراق ءَ چیزے مدت ءَ نندنت ءُ عراقی فوج ءَ تکنیکی کمک کناں۔ ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ گوادر ءَ حق دو بلوچستان کو ءِ چیردستی ءَ مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ بلوچستان ءِ راج دفتر ءَ درستاں چہ مزنیں روانک کشگ بوتگ۔ روانک ءَ مزنیں کساسے ءَ زالبول ءُ چکاں بہر زرتگ۔ جمعہ ءِ نماز ءَ پد سیرت النبی چوک ءِ سر ننداک جنگ بوتگ ءُ روانک ءَ بہر زورگ ءِ واستہ جتاں جتائیں دمگاں چہ ہزارانی کساس ءَ قافلہ گوادر ءَ سر بوتگ انت۔ اے بابت ءَ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ گوادر میں حق دو بلوچستان کو زیر اہتمام مولانا ہدایت الرحمان کی سربراہی میں بلوچستان میں تاریخ کی سب سے بڑی ریلی نکالی گئی۔ ریلی میں بڑی تعداد میں مرد، خواتین اور بچوں نے شرکت کی۔ بعد از نماز سیرت النبی چوک سے دھرنا چوک تک تاریخی ریلی نکالی گئی۔ ریلی میں شرکت کے لیے مختلف علاقوں سے ہزاروں کی تعداد میں قافلے گوادر پہنچ گئے۔ کراچی، ضلع لسبیلہ، ضلع واشک، ضلع پنجگور، ضلع کیچ اور دیگر علاقوں سے بڑی تعداد میں لوگوں نے دھرنے میں شرکت کی۔ گوادر کو حق دو تحریک کے دھرنے کو 26 دن ہو گئے۔ قائد تحریک مولانا ہدایت الرحمان کا خطاب جاری ہے۔ آج ہم یہ واضح الفاظ میں بتا دینا چاہتے ہیں کہ ہم ریاست پاکستان کے خلاف نہیں ہیں۔ ہم پاکستان کے آئین و قانون کے مطابق اپنا آئینی حق مانگ رہے ہیں۔ انہوں نے کہا ہے کہ اگر ایک جنرل کا نام ریاست ہے تو ہم ظالم جنرل اور ان کے ظالمانہ نظام کے خلاف ہیں، جس کے سبب مملکت خداداد میں افراتفری ہے اور انسانیت کی تذلیل ہو رہی ہے۔ مولانا ہدایت الرحمان کا کہنا ہے کہ 26 دنوں کے دھرنے میں ایک گلاس تک نہیں ٹوٹا۔ ہم پرامن ہیں اور ملکی آئین و قانون کے مطابق اپنا حق مانگ رہے ہیں۔ گوادر ہمارا مطالبہ ہے کہ ہمیں اپنے ہی سمندر میں آزادانہ ماہی گیری کی اجازت ہو۔ حکومت کی ذمہ داری ہے کہ ممنوع جالوں پر پابندی عائد کرے اور سمندری حیات کو تحفظ دے۔ پاک ایران بارڈر پر رہنے والوں کی زندگیاں بارڈر سے وابستہ ہیں، ان کو آزادانہ روزگار کرنے دیا جائے۔ ٹوکن سسٹم غریب عوام کا معاشی قتل ہے، جس کی کبھی بھی اجازت نہیں دیں گے۔ اگر حکومت بلوچ عوام کو روزگار نہیں دے سکتی، کم از کم قدرتی روزگار کے دروازے بند نہ کرے۔ وش نیوز، گوادر۔ مزن وزیر عمران خان ءَ کراچی ءَ گرین لائن بس سروس ءِ افتتاح کتگ۔ 35 ارب کلدار ءَ تیار بوتگیں منصوبہ ءِ اولی فیز 17 کلومیٹر اِنت کہ آئی ءَ 22 اسٹیشنز اَنت۔ اے بابت ءَ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ وزیر اعظم عمران خان نے کراچی میں گرین لائن بس سروس کا افتتاح کر دیا۔ 35 ارب روپے کی لاگت سے تیار ہونے والے منصوبے کا پہلا فیز 17 کلومیٹر طویل ہے، جس میں 22 اسٹیشنز ہیں۔ شہریوں کے لیے منصوبے کا باقاعدہ آغاز 25 دسمبر سے ہوگا۔ 15 دن ٹیسٹ رن جاری رہیں گے۔ گرین لائن کا کرایہ 15 روپے سے 55 روپے تک ہوگا۔ 25 دسمبر سے کمرشل آپریشنز بھی محدود اسٹیشنز پر شروع کیے جائیں گے۔ 11 جنوری تک 25 اسٹیشنز پر بسیں دوڑیں گی۔ مسافر موبائل ایپلیکیشن، ڈیبٹ اور کریڈٹ کارڈ سے بھی ٹکٹ لے سکیں گے۔ کراچی گرین لائن منصوبے کے لیے بسیں فراہم کرنے والی کمپنی کے مطابق، کراچی کی بسیں لاہور، اسلام آباد اور پشاور میں چلنے والی بسوں کے مقابلے میں سب سے زیادہ جدید ہیں۔ یہ بسیں یورو 3 معیار کی اور ہائیبرڈ ہیں۔ ان میں ڈیزل کے ساتھ خودکار طریقے سے چارج ہونے والی بیٹری بھی استعمال ہوگی، جس سے ایندھن کی بچت کے ساتھ ماحول کو بھی فائدہ ہوگا۔ بسوں میں خصوصی سسٹم نصب ہے، جو انجن میں آگ لگنے کی صورت میں خودکار طریقے سے آگ بجھائے گا۔ 18 میٹر لمبی بسوں میں 40 نشستیں ہیں۔ کھڑے ہو کر اور نشستوں پر بیک وقت 150 افراد سفر کر سکتے ہیں۔ زیادہ رش کی صورت میں 190 مسافروں کی گنجائش ہوگی۔ بسوں میں معذور افراد کے لیے جگہ خصوصی ہے اور خودکار ریمپ نصب ہے۔ ہر بس میں دو ویل چیئرز کی جگہ مخصوص ہے۔ گرین لائن منصوبے کی تعمیرات نون لیگ کے دور میں 2016 میں شروع ہوئی تھی۔ 6 ارب روپے لاگت والے منصوبہ ایک سال کی مدت میں مکمل ہونا تھا، مگر گرین لائن 4 سال کی تاخیر کے بعد 35 ارب روپے سے مکمل کیا گیا۔ منصوبے کی مانیٹرنگ 900 کیمروں سے کی جائے گی۔ وش نیوز، کراچی۔ کرپشن ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ کراچی ءَ رزاق آباد ءَ روانک کشگ بوتگ۔ چہ ایشی ءِ مول ءُ مراد مہلوک ءَ سرپدی دئیگ انت۔ اے بابت ءَ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ عالمی یوم انسداد بدعنوانی کے موقع پر رزاق آباد میں رشوت مٹاؤ، نئی نسل بچاؤ، کرپشن سے پاک پاکستان کے عنوان سے ریلی نکالی گئی، جس کا مقصد لوگوں میں شعور بیداری اور آگاہی پیدا کرنا ہے۔ مہم کے سلسلے میں رزاق آباد ڈگری کالج سے انڈس ہائی وے تک واک نکالی گئی۔ واک میں کالج کے پرنسپل عبدالرشید کیہر، اساتذہ، طلباء اور شہریوں کی بڑی تعداد نے شرکت کی۔ ریلی کے شرکا نے اپنے ہاتھوں میں کرپشن کے خلاف بینرز اور پلے کارڈز اٹھا رکھے تھے۔ ہر وہ کام جو خلاف قانون ہے، یعنی اخلاقی قانون کے خلاف ہے، سماجی قانون کے خلاف ہے، معاشرتی قانون کے خلاف ہے، مذہبی قانون کے خلاف ہے، وہ کرپشن کہلاتی ہے۔ کرپشن صرف رشوت لینے کو یا دینے کو نہیں کہا جاتا، لیکن اگر دودھ والا دودھ میں پانی ملاتا ہے، یہ بھی کرپشن کر رہا ہے۔ اگر کوئی سچ نہیں بولتا، جھوٹ بولتا ہے، یہ بھی کرپشن کرتا ہے۔ اگر کوئی وعدہ نہیں نبھاتا ہے، وعدہ کر کے، یہ بھی کرپشن ہے۔ یہ کرپشن جو ہے نا، برائی بناتی ہے۔ ہمارا یوتھ جو ہے، جو ڈائنامک انرجی ہے ہماری، وہ کرپشن کے خلاف احتجاج کر رہی ہے اور یہ میسج دے رہی ہے کہ اس ملک کے جو بڑے چھوٹے اور اس سوسائٹی کے اندر جو لوگ رہ رہے ہیں، وہ بھی ہماری طرح اس موذی مرض اور کرپشن کے خلاف ساتھ دیں اور ایکشن لیں۔ اس موقع پر شرکا کی جانب سے نعرے بازی کی گئی۔ ریلی سے خطاب کرتے ہوئے اساتذہ کا کہنا تھا کہ ہم سب مل کر ہی رشوت اور کرپشن ختم کر سکتے ہیں۔ بدعنوانی اور رشوت ستائی ضمیر کی موت اور سماجی برائی ہے۔ رشوت سے پاک معاشرہ ترقی یافتہ قوم کا عزم ہونا چاہیے۔ رپورٹ سید سجاد علی، وش نیوز، کراچی۔ سانگھڑ ءَ ڈیموکریٹک الائنس ءِ نیمگ ءَ چہ سول اسپتال ءَ آسراتیانی نہ بوگ ءِ ہلاف ءَ پریس کلب ءِ دیما ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ اے بابت ءَ بیائے چاریں اے رپورٹ ءَ۔ ڈیموکریٹک الائنس کی جانب سے سول اسپتال سانگھڑ میں سہولیات کے فقدان کے خلاف پریس کلب سانگھڑ کے سامنے احتجاجی مظاہرہ کیا گیا اور دھرنا بھی دیا گیا۔ مقررین نے کہا کہ سول اسپتال سانگھڑ میں بنیادی سہولیات کا فقدان ہے، جس کے باعث اسپتال ریفر سینٹر کا کام کر رہا ہے۔ سانگھڑ کے عوام کے دل کی بیماریوں سے بچاؤ کے لیے NICVD کی اشد ضرورت ہے، جس کے باعث دوسرے شہر جانا پڑتا ہے۔ مظاہرین نے کہا کہ سول اسپتال سانگھڑ کو اپ گریڈ کر کے یونیورسٹی دی جائے۔ انہوں نے کہا کہ افسوس کا مقام ہے کہ OGDCL کی جانب سے ایک ایمبولینس دی گئی، لیکن وہ بھی سیاسی بنیادوں پر دوسرے شہر منتقل کر دیا گیا۔ مظاہرین نے کہا کہ پہلے ہی سول اسپتال سانگھڑ ریفر سینٹر کا کام کر رہا تھا، لیکن اب ایمبولینس کو بھی ریفر کر دیا گیا، جس کی سخت الفاظ میں مذمت کرتے ہیں۔ مظاہرین نے سندھ حکومت اور محکمہ صحت سے مطالبہ کرتے ہوئے کہا کہ سول اسپتال سانگھڑ کو فوری طور پر اپ گریڈ کیا جائے، ڈاکٹروں کی کمی کو پورا کیا جائے، سول اسپتال کی ایمبولینس بھی واپس دلوائی جائے۔ وش نیوز، سانگھڑ۔ نامداریں احوالکار ءُ نبشتہ کار عزیز سنگھور ءِ کتاب دیم درائی ءِ مراگش کراچی پریس کلب ءَ برجم دارگ بوتگ۔ اے بابت ءَ دلگوش کنیں شیر اعظم ءِ اے رپورٹ ءَ۔ پریس کلب میں کالم نویس، صحافی اور مصنف عزیز سنگھور کی کتاب سلگتا بلوچستان کی تقریب رونمائی ہوئی، جس میں کراچی پریس کلب کے صدر فاضل جمیلی، BNP کے جنرل سیکرٹری جان بلیدی، سعید سربازی، کراچی پریس کلب کے ممبران، سینئر صحافیوں اور مختلف مکتبہ فکر کے افراد نے بڑی تعداد میں شرکت کی۔ عزیز سنگھور نے کتاب کے ذریعے بلوچستان کے تمام مسائل کو بیان کیا ہے، ساتھ ساتھ بلوچستان کی تاریخ اور جغرافیہ پر بھی کام کیا ہے۔ وش نیوز سے بات کرتے ہوئے عزیز سنگھور، جان بلیدی اور سعید سربازی نے سلگتا بلوچستان پر اظہار خیال کیا۔ دراصل اے کتاب منی جو آرٹیکل جو من لکھتگاں روزنامہ آزادی کوئٹہ ءِ توکا، اے ہم مختلف اوقاتانی توکا، مختلف ایشوزانی سرا، تو اے ہمائی مجموعہ ایں۔ ہما آرٹیکل ما ترتیب داتگاں، اے ہمائی مجموعہ ایں اور کتاب ءِ نام اسے سلگتا بلوچستان۔ مرچی ادا کراچی پریس کلب ءِ توکا جو سے تقریب بوتا اور تو دیستا مردماں باز شرکت کرتا اور تو اظہار خیال بھی مردمانی دیستگاں اور باز منا خوشی بوتا کہ ایشی رسپانس شر آئیگا ایں اور ما امید کناں کہ ایشی مزیدی رسپانس کئے اور اے کتاب ماشاءاللہ منی پہلا کتاب ایں اور ایشی 1000 کاپی انگا چپتا، حالانکہ انو کتاب 300 چپاں، 500 چپاں، لیکن منی کتاب جو استے 1000 جو استے انو چاپتا اور انشاءاللہ یک دو ماہ توکا اے ختم بیاں۔ اے کتاب نہ صرف کراچی ءَ، بلوچستان ءَ، سندھ ءَ، پورا لاہور ءَ بھی رو اور پورا پاکستان ءَ رو اور آن لائن استے، ڈن ملک ءَ بھی ایشی ویب سائٹ آن لائن استے، آ بھی تو بکنگ کنائینت کرت کنے اور مردم ڈن ءَ چہ بھی بکنگ کنائینگے، آن لائن بھی کنائینگے۔ تو اے سجیں بلوچستان ءِ سجیں اضلاع ءَ رو، کوئٹہ ءَ رو، گوادر ءَ رو، تربت ءَ، پسنی ءَ، پنجگور ءَ، کراچی ءَ، لاہور ءَ، اے سجے جاگہ ہر بک اسٹال ءَ ایر بی۔ منی ہیالا عزیز صاحب ءِ کتاب زندہ ایں کہ موضوع ہرچی کہ اے وہدا بلوچستان ءَ براہ راست درپیش آں، آئی ءَ ہما درائیں موضوعانی سرا بحث کتا۔ آئی ءَ استیں کسانیں کسانیں لیاری ءِ ایشو ءِ نام زرتا و آئی ءَ ملک ءِ ایشو ءِ نام زرتا و بلوچستان ءِ آئی ءَ گونڈیں گونڈیں چاغی ءِ مسئلہ بہ بی، بولان ءِ مسئلہ بہ بی، خاران ءِ مسئلہ بہ بی، آئی ءَ یک یک ایشو ءَ را استیں ایڈریس کتا و آئی ءِ توکا یک کمال فنکاری کتا۔ آئی ءَ اے کتا چونکہ آ بیسیکلی یک قوم پرستے و پروگریسیو قوم پرستے، تو آئی ہر چیز ءَ را بالکل جدلیاتی نقطہ نظر ءَ چارتا و اودے عوام ءِ مسئلہ، اودے مخلوق ءِ مسئلہ، اودے حالت کار، پدا اینی یکے دومی ءَ استیں استحصال ءِ وجوہات، آئی ءِ تاریخی پس منظر ہر علاقہ ءِ، و ہر علاقہ ءِ منی ہیالا آئی ءَ باز ہر مسئلہ ءَ را خوبصورتی ءَ گوں زرتا۔ عزیز ءِ ما سمجھاں کہ باز مزنیں کنٹریبیوشن ایں بلوچانی سرا کہ آئی ءَ جو استے اے چیز نوشتہ کتا، لیکن من آئی ءِ گونا دیما یک کریڈٹ ءَ جو استے آزادی اخبار ءَ بھی دیگ لوٹاں کہ آئی ءَ جیسے عزیز ءِ اے پیمیں جو نیشنل میڈیا ءِ توکا و ما نگندے کہ چشیں چیز بلوچستان ءِ حوالے ءَ چہ بچپی، آئی ءِ کریڈٹ ما سمجھاں کہ آزادی ءِ جو مالکان ءَ، خاص کر صدیق بلوچ ءِ بچک عارف بلوچ ءَ بھی رو کہ آئی ءَ جو استے چکے مزنیں اسٹیپ ءَ زرتا اور عزیز ءَ جو استے وتی یک حساب یا چہ وتی ہما چے شنتی ہاک ءِ گونا، بلوچستان ءِ ہاک ءِ گونا وفا کتا اور آئی ءَ اچھے جاگہانی توکا نشتا بھی، لیکن آئی ءَ جو بلوچستان ءِ جو کیس پلیڈ کتا، ما سمجھاں کہ آ بلوچستان ءِ یک ایمبیسڈر ہے اور آئی ءِ باز مزنیں کنٹریبیوشن ہے اور مرچی کراچی پریس کلب ءَ بھی اے اعزاز حاصل ہے کہ ہما چیز جو استے کسے افورڈ کت نہ کاں۔ سوائے ما سمجھاں کہ وش ءِ توکا، ہما وش ءِ توکا اور صرف اور اچھے چیز جو استے بلوچستان ءِ حوالے چہ گپ جنگ بھی، باقی دگہ چشیں ادارہ مارا گندگ نئیتے کہ اودا جو استے بلوچستان ءِ چشیں سینسیٹیو چیزانا جو استے اجاگر کنگ۔ لاڑکانہ ءَ پاکستان پیپلز پارٹی ءِ مرکزی کال ءِ سرا گران نہادی ہلاف ءَ شیخ زاید موڑ ءِ سرا زہرشانی ننداک جنگ بوتگ۔ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ لاڑکانہ میں پاکستان پیپلز پارٹی کی مرکزی کال پر مہنگائی کے خلاف شیخ زید موڑ پر احتجاجی دھرنا دیا گیا۔ پیپلز پارٹی لیڈیز ونگ، پاکستان پیپلز پارٹی کے ضلعی رہنما اور کارکنان نے بڑی تعداد میں دھرنے میں شرکت کی۔ اس موقع پر دھرنے میں موجود شرکا نے اپنے خطاب میں کہا ہے کہ عمران خان کی حکومت نے لوگوں سے جینے کا حق چھین لیا۔ اس وقت ملک تاریخ کی بلند ترین مہنگائی پر پہنچ چکا ہے۔ انہوں نے مطالبہ کیا ہے کہ عمران خان استعفیٰ دے کر گھر چلے جائیں، کیونکہ اگر وہ مزید وزیر اعظم رہے تو غریب عوام مہنگائی سے مر جائے گی۔ ان کا مزید کہنا تھا کہ ملک کو بحرانوں اور مہنگائی سے صرف بلاول بھٹو زرداری ہی وزیر اعظم بن کر نجات دلوا سکتے ہیں۔ وش نیوز، لاڑکانہ۔ ڈیرہ بگٹی ءَ بدلی ءِ سرکار ءِ دور ءَ نیزگار ءُ گریب دو وہدے نان ءَ پہ تلوسگ ءَ اَنت۔ سرکاری گدانی بندی ءُ آرت ءِ نہاد ءِ گیشی ءَ لس مہلوک ءِ اوپار جواب داتگ۔ اے بابت ءَ بیائے چاریں اے رپورٹ ءَ۔ بدلی سرکار کے دور میں غریب عوام دو وقت کی روٹی کو بھی ترسنے لگے۔ سرکاری گودام بند، آٹے کی قیمت میں ہوش ربا اضافے نے عوام کی چیخیں نکال دی۔ مہنگائی کے ستائے ہوئے عوام پر منافع خوروں کی ایک اور ظلم، آٹے کا مصنوعی بحران بنا کر لوگوں سے منہ کا نوالا تک چھینا جا رہا ہے۔ سرکاری گودام میں گندم موجود نہیں، ناجائز منافع خوروں کی جانب سے 40 کلو آٹے کے تھیلا 2700 سے 2800 میں فروخت کیا جا رہا ہے۔ آٹا چکی والوں نے بھی اپنے ریٹ بڑھا دیے۔ عوامی حلقوں کا کہنا ہے کہ مہنگائی نے عوام کا جینا مشکل بنا دیا۔ سرکاری گودام عرصہ دراز سے بند پڑا ہے۔ ضلع انتظامیہ سرکاری ریٹ پر عمل درآمد کروائے اور پرائس کنٹرول کو مکمل فعال کیا جائے۔ عوام نے انتظامیہ سے اپیل کی ہے کہ خدارا ان منافع خوروں کے خلاف کارروائی کی جائے تاکہ غریب عوام دو وقت کی روٹی آسانی سے کھا سکے اور عوام کو کچھ ریلیف مل سکے۔ وش نیوز، ڈیرہ بگٹی۔ ایش ات انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارے وش نیوز یا وزٹ بکنی مئے ویب سائٹ washnews.tv۔ نوں منا زینب عمر ءَ گوں وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیے۔ اللہ ءِ میارئے۔ اشرف سربازی 1316 ہجری ءَ کراچی دمگ ریکسر لین لیاری ءَ ودی بوتگ۔ آئی ءِ پت ءِ نام گل محمد بوتگ۔ اشرف سربازی ءَ بنداتی وانگ ءُ زانگ سپخانہ وتی کماش ءِ گورا در برتگ۔ اشرف سربازی شاعری، ردانک، رجانک ءِ پڑا باز نامدار بوتگ۔ آئی ءَ ریڈیو ہیران ءُ زاہدان ءَ کار کتگ۔ بی بی سی اردو سروس ءَ گوں ہم ہمگرنچ بوتگ۔ اشرف سربازی 14 نومبر 2004 ءَ ایران ءِ دمگ سرباز بہمن ءَ بیران بوتگ۔ ساد ہما جاگہ ءَ سدیت کہ بارگ انت۔ غلام حسین شوہاز 1957 ءَ مچاک شے زنگینی گورا کہدہ مزارے گسا ودی بوتگ۔ آئی ءَ بنداتی وانگ ءُ زانگ وتی میتگ ءَ در برتگ۔ ایس ایم آرٹس کالج کراچی ءَ چہ بی اے ءُ کراچی یونیورسٹی ءَ چہ صحافت ءِ ڈگری گپتگ۔ آ کار ءُ روزگار ءِ درگت ءَ عمان ءَ شتگ ءُ ہمودا جاہمنند بوتگ۔ غلام حسین شوہاز ءَ بلوچی شاعری ءَ عہدی شاعری ءِ دروشم داتگ۔ آئی ءَ وتی شاعری ءِ تہا درستیں تہر کارمرز کتگ انت۔ غلام حسین شوہاز ءِ شاعری ءِ گیشتریں بہر راج دوستی ءَ گوں ہمگرنچ بوتگ۔ آئی ءِ دو شعری دفتر شنگ بوتگ انت۔ آہانی تہا جالبار ءُ جلہار ہوار انت۔ غلام حسین شوہاز 20 جولائی 2007 ءَ سلطنت آف عمان ءَ بیران بوتگ۔ مئے وتی بلوچی چینل۔ ما شمارا پیش داریں وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ۔ ما سر کنیں بلوچستان ءِ نوکتریں ہالاں، اھوالانی سرا، سیاسی، چاگردی ءُ مہلوک ءِ جاگیرانی بحث ءُ تران ءِ سرا تبصرہ ءُ تجزیہ۔ بریکنگ نیوز بہ باں یا ہمک روچی ہال، لس مہلوک ءِ جیڑہ، دہکان ءُ دریا وردانی جاک ءُ پریات، نودربرانی اڑ ءُ جنجال ءُ آئی سرا سرکار ءِ گامگیج۔ سی پیک گوادر ءِ مہلوک ءِ واستہ چونیں بدلی کاری ءُ دمگ ءِ واستہ چے گیم چینجر ثابت بیت؟ سی پیک سرجمیں بلوچستان ءِ دیمروئی ءِ مانزمان۔ بلوچستان ءَ ہوار سندھ، پنجاب ءُ خیبر پختونخوا ءِ سیاسی، چاگردی ءُ معاشی معاملات بہ باں یا اسلام آباد ءِ بنجاہی سرکار ءِ چست ءُ ایر۔ دود ءُ ربیدگ، زبان ءُ لبزانک ءِ دیمروئی دیگ ءَ وش نیوز ءِ کرد۔ جان سلامتی، سائنسدانانی نوکیں پٹ ءُ پول، بدل بوانیں موسم ءِ رنگ ءُ داب، لیب ءُ گوازی ءِ ہال ءُ وشکامی ءِ دنیا ءِ نوکیں تامر ءُ ازمکارانی دزگٹی۔ ڈالر یا اسٹاک ایکسچینج ءِ جنجال، بیپاری چست ءُ ایرانی سرا انت مئے نگاہ۔ دنیا ءِ کنڈ کنڈا چے بوہگا انت، ما ہمک گپا ایر کنیں شمئے دیما۔ مئے ہمک ہال راستی ءَ گوں ہمگرنچ۔ بچاریت مئے وتی بلوچی چینل وش نیوز ءَ۔ جوڑ بوتگ بلوچ ءُ بلوچستان ءِ مھکمیں توار۔ بلوچستان ءِ سیاسی حالات بہ بنت یا تیوگیں ملک ءِ سیاسی گلانی چست ءُ ایر، بلوچستان اسمبلی ءِ تہا اپوزیشن ءُ حکومت ءِ بحث ءُ تران یا حکومتی معاملات، ملک ءِ تہا معاشی چست ءُ ایر، بلوچستان ءِ چاگردی جیڑہ، قدرتی آفات بہ بنت یا بلوچستان ءِ لس مھلوک ءِ جیڑہ۔ درستاں ما شمارا پیش داریں وتی مراگش سینٹرل پوائنٹ ءَ۔ سینٹرل پوائنٹ بچارے دوشنبے داں پنچ شنبے شپے ساعت 10:05 ءَ یوکا وش نیوز ءَ۔ اشرف سربازی 1316 ہجری ءَ کراچی دمگ ریکسر لین لیاری ءَ ودی بوتگ۔ آئی ءِ پت ءِ نام گل محمد بوتگ۔ اشرف سربازی ءَ بنداتی وانگ ءُ زانگ سپخانہ وتی کماش ءِ گورا در برتگ۔ اشرف سربازی شاعری، ردانک، رجانک ءِ پڑ ءَ باز نامدار بوتگ۔ آئی ءَ ریڈیو ایران ءُ زاہدان ءَ کار کتگ۔ بی بی سی اردو سروس ءَ گوں ہم ہمگرنچ بوتگ۔ اشرف سربازی 14 نومبر 2004 ءَ ایران ءِ دمگ سرباز بہمن ءَ بیران بوتگ۔ شوکانگ سکی جمپنگ پلیٹ فارم بیجنگ سرمائی اولمپکس کے مرکزی شہر میں واقع واحد مقام ہے، جہاں برف پر پھسلنے کے مقابلے منعقد ہوں گے۔ یہ بگ ایئر کے لیے دنیا کا پہلا مستقل چبوترا بھی ہے اور سرمائی اولمپکس کی تاریخ میں مقابلوں کے انعقاد کا وہ پہلا مقام ہے جو براہ راست صنعتی ورثے کے ساتھ مربوط ہے۔ 3 سال کی تعمیر کے بعد یہ بیجنگ میں فیشن کی دنیا میں ایک نیا استعارہ بن گیا ہے۔ بانل دشتیاری 1925 ءَ کراچی ءِ کوہن ءُ قدیمی دمگ لیاری ءَ ودی بوتگ۔ بانل دشتیاری ءِ کماش ءِ نام ملنگ شاہ ہاشمی بوتگ۔ آ یک صوفی سیدے بوتگ۔ آئی ءِ آروس گوں اسرار عارفی ءَ بوتگ۔ آئی ءِ اصل نام عبدالقادر بوتگ۔ آئی ءِ کہول ءَ ایران ءِ دمگ دشتیاری ءَ لڈ ءُ بار کتگ ءُ مسقط ءَ شتگ۔ چریشی ءَ پد کراچی دمگ لیاری ءَ اتکگ ءُ جاہمنند بوتگ۔ بانل دشتیاری ءِ اصلی نام سیدہ ناز بی بی بوتگ۔ آئی ءَ فارسی ءُ عربی ءِ تعلیم چہ وتی مات ءَ در برتگ۔ آئی ءَ بلوچی ءَ ابید اردو، سندھی ءُ فارسی ہم زانتگ۔ آ چہ کسانی ءَ باز ذہین بوتگ۔ بانل دشتیاری ءِ ساچشت بازیں تاک ءُ تاکبند ءَ چاپ ءُ شنگ بوتگ اَنت۔ بانل دشتیاری غزل ءِ شاعرہ بوتگ۔ آئی ءَ ردانک نویسی ءِ بندات چہ 15 روچی زمانہ کراچی ءَ کتگ۔ زمانہ ءِ تہا آئی ءِ کالم بلو کپوت ءِ نام ءَ دسمبر 1968 ءَ بگر داں مئی 1970 ءَ چاپ ءُ شنگ بوتگ اَنت۔ آئی ءَ سید ظہور شاہ ہاشمی ءِ وڑیں نامداریں شاعر ءُ نبشتہ کارے ءِ سر ءُ سوج گون بوتگ اَنت۔ بلوچی ادب ءَ بانل دشتیاری ءِ یک جتائیں جاہ ءُ مقامے۔ بانل دشتیاری 12 نومبر 1992 ءَ بیران بوتگ۔ آئی ءِ مدامیں وابجاہ لیاری ءِ دمگ میوہ شاہ قبرستان ءَ اِنت۔ السلام علیکم ناظرین، کوریڈور ریکارڈر میں خوش آمدید۔ میں ہوں زون۔ آج ہمارے پاس ہے گزشتہ سال CIIE میں شرکت کرنے کے بعد شنگھائی میں ہمارے اسٹور کی فروخت میں 40 سے 50 فیصد تک اضافہ ہوا۔ Salt lamps have never been introduced before in China on a big platform, you know. So we are the first one. Why we introduce a salt lamp? مئے وتی بلوچی چینل۔ بلوچستان ءِ سیاسی حالات بہ بنت یا تیوگیں ملک ءِ سیاسی گلانی چست ءُ ایر، بلوچ بلوچستان اسمبلی ءِ تہا اپوزیشن ءُ حکومت ءِ بحث ءُ تران یا حکومتی معاملات۔ ملک ءِ تہا معاشی چست ءُ ایر، بلوچستان ءِ چاگردی جیڑہ، قدرتی آفات بہ بنت یا بلوچستان ءِ لس مھلوک ءِ جیڑہ۔ اے درستاں ما شمارا پیش داریں وتی مراگش سینٹرل پوائنٹ ءَ۔ سینٹرل پوائنٹ بچارت دو شنبے داں پنچ شنبے، شپے ساعت 10:05 ءَ یوکا وش نیوز ءَ۔ چمداری کچک ءَ سگتگ۔ سید ظہور شاہ ہاشمی 21 اپریل 1926 ءَ گوادر ءَ ودی بوتگ۔ آئی ءِ پت ءِ نام سید محمد شاہ ہاشمی بوتگ۔ بلوچی زبان ءِ دیمروی ءِ ہاترا سید ہاشمی ءَ باز ہزمت کتگ۔ 1950 ءَ سید ہاشمی ءَ وتی اولی بلوچی دستونک نبشتہ کتگ۔ بلوچی زبان ءِ اولی بزانت بلد سید گنج۔ سید ظہور شاہ ہاشمی ءِ 26 سالانی جہد ءِ برورد ءَ آئی ءِ چاپ ءُ شنگ بوتگیں کتابانی تہا مہرگند، بلوچی بنگیجی، ناسک، تراپ کنے ترمپ، انگر ءُ ترونگل، گسد گوار، بلوچی سیاہگ ءِ راست نبیسگ، بلوچی زبان ءُ ادب کی تاریخ، شہکل شہجو، برتکگیں بیر، سستگیں دستونک، جزہم، سچکانیں سسا، سید نمدی ہوار انت۔ سید ہاشمی ءِ چیزے کتاب انگتک چاپ نہ بوتگ انت۔ سید ظہور شاہ ہاشمی 52 سال ءِ عمر ءَ 4 مارچ 1978 ءَ کراچی ءَ بیران بوتگ۔ نواب یوسف عزیز مگسی 1908 ءَ جھل مگسی ءَ ودی بوتگ۔ آئی ءِ سیادی چہ مگسی ٹک ءَ بوتگ۔ آئی ءَ بنداتی وانگ ءُ زانگ چہ وتی گس ءَ دربرتگ۔ آ اردو، انگریزی، فارسی ءُ عربی زبان ءَ زانتکار ءُ بلد بوتگ۔ یوسف عزیز مگسی آشوبی سوچ ءُ فکرے ءِ واہند بوتگ۔ چہ انگریزاں آجوئی گرگ ءِ ہاترا آ انڈین نیشنل کانگریس ءِ جہد ءَ ہوار بوتگ۔ چرشی ءَ پد آ بلوچستان ءِ آجوئی ءِ جہد ءَ ہم اولی سرپ ءَ گون بوتگ۔ آئی ءَ انجمن اتحاد بلوچ ءِ نام ءَ یک سیاسی گلے جوڑ کتگ۔ یوسف عزیز مگسی ءَ بلوچستان کی فریاد ءِ سرحال ءِ سرا یک نبشتانکے نبیستگ۔ اے نبشتانک 17 نومبر 1929 ءَ یک ہفتگی تاکبندے ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ چرشی سبب ءَ آ گرگ ءُ بندیگ کنگ بوتگ۔ 1934 ءَ آ یورپ ءَ شتگ۔ 9 ماہ ءَ رند پدا بلوچستان ءَ واتر بوتگ۔ یک رندے پدا سیاسی چست ءُ ایراں ہوار بوت۔ میر یوسف عزیز مگسی 31 مئی 1935 ءَ کوئٹہ ءَ اتکگیں زمین چنڈ ءِ سبب ءَ بیران بوت۔ ہمے وڑ ءَ بلوچانی یک نامداریں راہشونے چہ بلوچ راج ءَ سر سست۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ اے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ السلام علیکم، چہ وش نیوز ءَ من زینب عمر۔ دلگوش کنی سرحالاں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیار ایں، درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار اش ہچ بر این آر او نہ داں، ملک ءِ ہما دمگ کہ پدمنتگاں، آہانی دیمروئی ءِ واستہ کار کنیں۔ پدمنتگیں دمگ ءَ 5 سالانی تہا درستیں گیش دیمروئی کنگ۔ ملک ءِ بازیں دمگ پدمنتگی ءُ نیزگاری بازیں۔ سندھ اسمبلی ءَ بلدیاتی ترمیمی بل منظور، بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن ءِ زہرشانی، اپوزیشن ءَ بل ءِ کاپی درتگاں ءُ دور داتگاں۔ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی ءَ رولنگ ءَ بلدیاتی بل ءِ گوں تفاقی ءَ منظور بوگ ءِ جار جتگ۔ بل ءِ سرا گورنر سندھ ءَ ایراد گپتگ۔ بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن گلاں اسپیکر ءِ ڈائس انگر کتگ ءُ ایجنڈا ءِ کاپی درتگاں۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ اے بل ءِ گیشیں ترمیم ءِ گنجائش است، ایوان ءَ جاک ءُ سلوات کنگ اپوزیشن ءِ کاریں، بل ءِ ترمیم کنوک درستیں منتخب نمائندہ آں۔ اپوزیشن یک رندے پدا لسانیت ءِ بندات کتگ۔ پیپلز پارٹی ءَ درست ءَ گیش ووٹ گپتگ ءُ اسمبلی اتکگ۔ مزن وزیر عمران خان ءَ گوں امریکی سینیٹ ءِ چار باسکی ڈل ءِ گند ءُ نند، ڈل ءَ سیبسٹین اینگس کنگ ءُ رچرڈ بر، جان کارن ءُ بنجمن ساس ہوار بوتگاں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ گوں امریکہ ءَ درستیں پڑاں سیادی مھکم کنگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ مزن وزیر ءَ افغانستان ءِ انسانی بحران ءِ معاشی تباہی ءِ دارگ ءِ واستہ امریکہ زور داتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءَ ثاقب نثار ءِ صادق ءُ امین بوت کن، راج ءِ بوت نہ کن۔ عمران خان منا چہ کم ٹیکس داں۔ 300 کینال ءِ ہرچ ءُ درچ ءَ چہ کجا پورا کاں؟ گوشگ بیت کہ عمران خان ءِ ہرچ ءُ درچ ءَ کجام اے ٹی ایم ءَ پورا کاں؟ ہما شرطانی سرا پی ٹی I ءَ دری ملکانی وام زرتگ، اے شرط ایوان ءَ پیش کنگ بہ باں۔ عمران خان ءِ نااہلی ءُ بے سوبی ءِ سبب ءَ پاکستان ءِ وت واکی ءِ سودا کنگ بوتگ۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ شاہ پیٹرول پمپ ءِ نزیک ءَ سیاسی ءُ چاگردی راہشون امام الدین ساسولی ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ بیران۔ تیرگواری ءِ آسر ءَ امام الدین ساسولی سک ٹپی بوتگ۔ آ گوں نگیگی جاوراں سول اسپتال ڈیرہ مراد جمالی ءَ سر کنگ بوتگ۔ آئی ءَ اودا ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ سیالکوٹ ویل ءِ پژدر ءَ دزگیر بوتگیں ملزمانی کیس ءِ ہمک روچ ءِ بنیاد ءَ جیل ءِ توکا گوش دارگ ءِ فیصلہ۔ سیالکوٹ ویل ءَ سری لنکا ءِ شہری ءِ کوش ءَ دزگیر بوتگیں ملزمانی بندی جاہ ءَ ٹرائل کنگ ءِ فرمان شنگ کنگ بوتگ۔ سیالکوٹ پولیس ءَ کیس گوش دارگ ءِ واستہ آمید گس ءِ تہی کارانی وزیر ءِ وسیلہ ءَ درخواست جم داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ پیٹرولیم لیویز ءُ سیلز ٹیکس ءِ گیشی ءَ ہر چیز ءِ نہاد گران بیت۔ سرکار چوں گوشیت وردنانی چیزانی نہاد گیشی کنگ نہ بیت۔ I am F ءَ گوں کولبندی ءِ شرط چیر دئیگ بوتگاں کتگ ءُ گوشتگ کہ سرکار I am F ءَ گوں کتگیں کولبند ءِ درچ ءَ یک دگہ منی بجٹے پیش کنگ ءَ انت۔ Peoples party I am F ءُ سرکار ءِ منی بجٹ ءَ رد کنت۔ بختیار آباد ءَ کچھی واٹر سپلائی اسکیم فیز 1 ءَ ماہے لکھاں کلدار ءِ کرپشن ءِ انکشاف بوتگ۔ محکمہ پی ایچ ای ءِ اسٹاف ءَ ناجائز کنکشن داتگ ءُ لکھاں کلدار ءِ رشوت زرتگ۔ دومی نیمگ ءَ بختیار آباد ءُ بھاگ ناڑی ءِ مہلوک پہ ترمپے آپ ءَ تلوسگ ءَ انت۔ جعفر آباد ءَ پنجاب ءَ چہ کوئٹہ ءَ روکی ٹرین ورناہے لگت داتگ، نوجوان سک ٹپی بوتگ۔ گوں نگیگی جاور ءَ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ۔ ہالانی رد ءَ ٹپی بوتگیں مرد ءَ لوگی جیڑہانی سبب ءَ وتکشی کنگ ءِ کوشست کرتگ۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ اے پی سی ویل ءِ کیس ءِ سرکار ءِ رپورٹ جم کنائینگ ءِ واستہ 3 ہفتگانی مہلت دیگ بوتگ۔ اے پی سی کیس ءِ گوشدارگ ءِ زمستان ءِ موکل ءَ پد گوشدارگ ءِ گمان انت۔ چریشی ءَ پیسر سپریم کورٹ ءَ سرکار ءَ عمل درآمد رپورٹ ءِ 4 ہفتگانی نیام ءَ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ مستونگ ءَ آروس ءَ روکیں مردمانی گاڑی چپی بوتگ، یک مردمے بیران ءُ 24 ٹپی بوتگ ءُ لہتے ٹپیانی جاور نگیگ انت۔ ویل مستونگ ءِ دمگ پریشکرام ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ءَ ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ سر کتگ انت۔ لاہور ءِ بینکنگ آمید گس ءَ ایف آئی اے منی لانڈرنگ ءِ مقدمہ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ ہوار اے دگہ ملزمانی ہلاف ءَ چالان جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ بینکنگ آمید گس ءِ جج اسلم گوندل ءَ کیس گوش داشتگ۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ادارکی ضمانت ءِ میعاد ءِ ہلاس بوگ ءَ پد آمید گس ءَ پیش۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءُ مسلم لیگ ءِ راہشون گوشتگ کہ عمران نیازی ءِ ہلاف ءَ دروگ، گران بہائی ءُ کرپشن ءِ ایف I R king بوتگ۔ پی ٹی I ءَ نوکیں پاکستان ءِ نام ءَ کوہنیں پاکستان تباہ کتگ۔ اے سرکار ءِ ہلاف ءَ ہمک فورم ءَ جہد کنیں، بائدیں آصف زرداری بچاریت ءُ بیان بدنت، مروچی گران نیادی ءِ شرح 18 درسد انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ 19 دسمبر ءَ بوؤکیں او آئی سی دیوان ءِ تیاری سرجم کنگ بوتگ ءُ اے دیوان افغانستان ءِ جاورانی سرا پاکستان ءَ بوگ ءَ انت۔ دیوان ءَ افغانستان ءِ مہلوک ءِ کمک ءِ واستہ گامگیج زورگ بیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 11 مردم بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28,823 ءَ سر۔ چرے وبا ءَ تنیگت ءَ 1,288,761 مردم اثرمند بوتگ انت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 50,859 ٹیسٹ کنگ بوتگ انت۔ ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ پہلے بول دیتی میں بیٹھتی نہیں۔ جس فصل کو اگانے میں مہینے لگے، اس کو منٹوں میں پھینک دیا۔ جس کی پیداوار بڑھانے میں سالوں کی تحقیق اور سوچ بچار لگی، اس کو ایک خیال میں ٹھکرا دیا۔ غذا کی قدر کرو، کسان کی قدر کرو۔ یہ کسان تو ایف ایف سی کے ساتھ اپنی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ اور کیا آپ آنکھیں کھول کر سوتے جا رہے ہیں؟ 40 سال سے ایف ایف سی سونا یوریا، سونا D A P, F F C D A P, S O P, M O پی، سونا زنک اور بوران جیسی بااعتماد کھادوں اور مختلف مفت فارم ایڈوائزری سہولیات سے کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ سونا اور F F C D A پی کھاد، مضبوط بنیاد، بھرپور پیداوار۔ دوسری تمام کھادوں کی نسبت زیادہ خوراکی اجزاء کی دستیابی، جڑوں کا پھیلاؤ، شگوفوں اور تنے کی بہترین نشو نما، پھل اور بیج کی جسامت اور وزن میں اضافہ۔ سونا اور F F C D A پی سے بھرپور جھاڑ اور بہتر پیداوار سے ہو کاشتکار خوشحال۔ سونا کی بہترین کھادیں۔ فصل چاہے کوئی بھی ہو، آپ کے ساتھ ہے ایف ایف سی کھادیں اور F F C form advisory service. زمین اور پانی کے مفت ٹیسٹ کروائیں اور جانیے کہ کب سونا یوریا، سونا D A P, F F C D A P, S O P, M O پی، سونا زنک اور بوران کی کتنی ضرورت ہے۔ زمین کی متوازن غذا اور صحیح کھاد کا صحیح استعمال آپ کے پیسے اور محنت بچا سکتا ہے اور آپ کی ہر فصل کو سونا بنا سکتا ہے۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ اے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا۔ ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ سونا اور F F C D A پی کھاد، مضبوط بنیاد، بھرپور پیداوار۔ دوسری تمام کھادوں کی نسبت زیادہ خوراکی اجزاء کی دستیابی، جڑوں کا پھیلاؤ، شگوفوں اور تنے کی بہترین نشو نما، پھل اور بیج کی جسامت اور وزن میں اضافہ۔ سونا اور F F C D A پی سے بھرپور جھاڑ اور بہتر پیداوار سے ہو کاشتکار خوشحال۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا۔ ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا۔ ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا۔ ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیاریں۔ درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں۔ ادا نوکتریں حال ءَ دئیں کہ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیاریں۔ درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچ برا این آر او نہ داں۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ مزن وزیر ءَ بیان داتگ کہ مزن وزیر ءَ گوشتگ عمران جو دلگرانیں بلوچاں آیانی گونا گپ ءُ تران کنگ ءَ تیاریں، درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنیں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچ بر این آر او نہ داں۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچ ءَ گپ ءُ تران کنگ ءَ تیاریں، ما درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچ بر این آر او نہ داں۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچ ءَ گپ ءُ تران کنگ ءَ تیاریں۔ نوکتریں حال شما دلگوش کن، نوں نیوز اپڈیٹ۔ عمران خان ءَ گوں امریکی سینیٹ ءِ چار باسکی ڈل ءَ گند ءُ نند کتگ۔ سینیٹراں سینیٹر اینکس کنگ، رچرڈ برلسز اور جان کارن اور بیجن ساس ہوار بوتگاں۔ چار سینیٹر سینیٹ سلیکٹ کمیٹی برائے انٹیلیجنس باسکاں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ گوں امریکہ ءِ درستیں پڑاں سیادی مھکم کنگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ امریکی دمگ ءِ ایمنی ءِ ہاترا وتی کرد ءَ ادا بکاں۔ عمران خان ءَ گوشتگ کہ پاکستان گوں امریکہ ءَ وتی سیادیاں قدر ءِ نگاہ ءَ چاریت۔ دوئیں ملکانی واستہ جوانیں سیادی، ایمنی ءُ سلامتی ءُ وشحالی باز ارزشت داراں۔ مزن وزیر ءَ افغانستان ءِ انسانی بحران ءُ معاشی تباہی ءِ دارگ ءِ واستہ امریکہ زور داتگ ءُ آ وتی کرد ءَ جوانیں وڑے ءَ ادا بکاں۔ مزن وزیر ءَ ڈل ءِ نیمگ ءَ ہندوستان ءِ کشمیر ءِ انسانی حقانی ہلاف ورزی ءِ بابت ءَ سرپد کتگ ءُ گوشتگ کہ آر ایس ایس ءِ پالیسی دمگ ءِ ایمنی ءِ واستہ باز ہترناک اَنت۔ سندھ اسمبلی ءَ بلدیاتی ترمیمی بل منظور، بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن ءَ زہرشانی درشان کتگ، بلے بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن گل ءَ اسپیکر ءِ ڈائس انگر کتگ ءُ ایجنڈا ءِ کاپی درتگ ءُ دور داتگ اَنت۔ سندھ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ اے بل ءَ گیشی ترمیم ءِ گنجائش است اِنت۔ ایوان ءَ جاک ءُ سلوات کنگ اپوزیشن ءِ کار اِنت۔ منظوری کے دوران اپوزیشن جماعتوں نے اسپیکر کے ڈائس کے سامنے احتجاج کیا، ایجنڈے کی کاپیاں پھاڑ دیں اور بل نامنظور کے نعرے لگائے۔ ترمیمی بل کی شق کے پاکستان مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءُ ثاقب نثار ءَ صادق ءُ امین بوت کاں، راج ءِ بوت نہ کاں۔ عمران خان منا چہ کم ٹیکس داں۔ 300 کنال ءِ ہرچ ءُ درچ ءَ چہ کجا پورا کاں؟ گوشگ بہ بیت کہ عمران خان ہرچ ءُ درچ ءَ کجام اے ٹی ایم ءَ پورا کاں؟ ہما شرطانی سرا پی ٹی I ءَ دری ملک ءَ وام زرتگ، اے شرط ایوان ءَ پیش کنگ بہ باں۔ عمران خان ءِ نااہلی ءُ بے سوبی ءِ سبب ءَ پاکستان وتواکی ءِ سودا کنگ بوتگ۔ رسانکدراں گوں تران کنان ءَ عمران خان ءَ گوشتگ کہ عمران خان ملک ءِ راجدپتر ءَ درست ءَ گیش وام زرتگ، وام زورگ ءِ سرا وتکشی ءِ گپ کنوک پاکستان ءِ پنڈوک جوڑ کتگ۔ عمران خان پاکستان ءَ چندہ ءِ سرا چلائینگ ءَ اِنت۔ بنجاہی سرکار ءَ کراچی ءَ مئے سرا لٹ ءُ کٹ کنائینتگ۔ ما ہچبر سیکورٹی ادارہ مخالفین ءِ سرا لٹ ءُ کٹ کنگ ءِ فرمان نہ داتگ اَنت۔ سرکار ادارہ کارمرز کنگ بوگ ءَ انت۔ بارکھان شہر ءَ جوڑ کتگیں پبلک ٹوائلٹ بدحالی ءِ آماچ ءَ، چریشی سبب ءَ مسافر ءُ مہلوک جنجالانی آماچ ءُ دومی نیمگ ءَ فٹ پاتھ ءِ سرا مزنیں کنڈانی سبب ءَ کجام وہدی ویلے پیش کئیت۔ دلگوش کنے رپورٹ ءَ۔ خان شہر میں بنائے گئے پبلک ٹوائلٹ مسافروں اور مقامی لوگوں کے استعمال کے لیے بنائے گئے، مگر بعض کے تالے لگے ہوئے ہیں اور ایک پبلک ٹوائلٹ استعمال کے لیے کھول دیا گیا، وہ بھی بدحالی کا شکار ہے۔ صفائی کے ناقص انتظامات کی وجہ سے مسافروں اور مقامی لوگوں کو شدید پریشانی کا سامنا ہے، جبکہ روڈ کنارے بنے ہوئے فٹ پاتھ بھی بدحالی کا شکار ہیں۔ جگہ جگہ گزرے سوراخ بنے ہوئے ہیں، جس کی وجہ سے کئی حادثات پیش آ چکے ہیں اور ان بنائے ہوئے سوراخوں میں کئی معصوم بچے گر کر زخمی بھی ہوئے ہیں۔ مسافر اور مقامی لوگوں نے حکومت وقت سے مطالبہ کیا کہ پبلک ٹوائلٹ کے جو تالے لگے ہوئے ہیں، انہیں کھول دیا جائے اور جو بدحالی کا شکار ہیں، ان کی صفائی کی جائے اور عملے کے خلاف محکمانہ کارروائی کی جائے تاکہ مسافروں اور مقامی لوگوں کو استعمال میں آ سکیں اور روڈ کنارے بنائے گئے فٹ پاتھ بھی جگہ جگہ گرے سوراخوں کو بند کیا جائے تاکہ مزید جانی نقصان سے بچا جا سکے۔ وش نیوز، بارکھان۔ بختیار آباد ءَ کچھی واٹر سپلائی اسکیم فیز 1 ءَ ماہی لکھاں کلدار ءِ کرپشن ءِ انکشاف بوتگ۔ محکمہ پی ایچ ای ءِ اسٹاف ءَ ناجائز کنکشن داتگ ءُ لکھاں کلدار ءِ رشوت زرتگ۔ دومی نیمگ ءَ بختیار آباد بھاگ ناڑی ءِ مہلوک پہ ترمپ ءِ آپ ءَ تلوسگ ءَ انت۔ دلگوش کنے رپورٹ ءَ۔ کمشنر قلات ڈویژن داؤد خان خلجی اور ڈپٹی کمشنر خضدار عبدالقدوس اچکزئی نے بازار کا دورہ کیا۔ عوام اور تاجروں کے لیے شہر میں مزید آسانیاں پیدا کرنے کے لیے اقدامات اٹھانے کا فیصلہ۔ شہر میں ٹریفک اور صفائی کا جائزہ لیا۔ چیف آفیسر نذر خان زہری نے کمشنر اور ڈپٹی کمشنر کو خضدار میں ٹریفک اور صفائی کی صورتحال، میونسپل کارپوریشن کی جانب سے اٹھائے گئے اقدامات کے بارے میں تفصیلی بریفنگ دی۔ ڈپٹی کمشنر خضدار عبدالقدوس اچکزئی نے کہا کہ شہر میں ٹریفک کے نظام کو بہتر بنانے کے لیے تمام تر ممکنہ اقدامات عمل میں لائے جائیں گے۔ روڈ کے کنارے پر ریڑھی بانوں کو مخصوص مختص جگہ پر منتقل کیا جائے گا تاکہ ٹریفک کی روانی میں کوئی خلل نہ آئے۔ خضدار کا شمار بڑے شہروں میں ہوتا ہے۔ یہ صوبے کے لیے جنکشن کے طور پر متعارف ہو چکا ہے، اس لیے اس شہر کی وسعت میں بھی آنے والے چیلنجز کے مطابق ہی اضافہ کیا جائے گا۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔ خاران ءَ 8 سال ءَ پیسر 8 سالی چک کفایت اللہ ءِ بازیابی ءِ ہلاف ءَ آئی کہول ءِ مردماں مہلوک ءِ مزنیں کچے ءِ ہمراہی ءَ خاران پریس کلب ءِ دیما چیف چوک ءَ مزنیں روانکے کشتگ۔ اے درگت ءَ سول سوسائٹی ءَ ہوار مہلوک ءَ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ 8 سالہ کفایت اللہ کی بازیابی کے حوالے سے لواحقین کی طرف سے احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی پریس کلب سے ہوتے ہوئے چیف چوک میں احتجاجی مظاہرے کی شکل اختیار کر گئی۔ ریلی میں مختلف سیاسی جماعتوں، سول سوسائٹی، وکلا برادری، علماء کرام سمیت خواتین اور بچوں نے بڑی تعداد میں شرکت کی۔ احتجاجی ریلی سے مختلف سیاسی پارٹیز اور سول سوسائٹی کے رہنماؤں نے خطاب کرتے ہوئے کہا کہ 25 جولائی 2018 کو عام انتخابات میں یونین کونسل راسکو کے پولنگ اسٹیشن ہولنکی کے مقام پر نامعلوم افراد نے معصوم کفایت اللہ کو اغوا کیا تھا، جو کہ تاحال لاپتہ ہیں۔ ان کے لواحقین شدید پریشانی اور ذہنی ڈپریشن کا شکار ہیں۔ انہوں نے کہا کہ اس حوالے سے ایف I R بھی درج کی گئی، اس کے باوجود تاحال یہ بچہ بازیاب نہیں ہو سکا۔ اس سلسلے میں گزشتہ دنوں خاران پریس کلب میں احتجاجی کیمپ بھی لگایا گیا۔ انہوں نے کہا کہ اس احتجاجی ریلی کے بعد ہمیں انصاف نہیں ملا تو مزید احتجاج کو وسیع کریں گے۔ انہوں نے حکومت پاکستان، آرمی چیف، چیف جسٹس آف پاکستان اور صوبائی حکومت سے اپیل کی کہ وہ معصوم کفایت اللہ کی بازیابی میں اپنا بھرپور کردار ادا کریں۔ انہوں نے کہا کہ ظلم کی ایک حد ہے، ایک معصوم بچے کی آخر کس کے ساتھ دشمنی ہو سکتی ہے؟ حکومت وقت ان کی بازیابی میں اب تک ناکام ہوئی ہے۔ وش نیوز، خاران۔ 7 سال گوزگ ءَ پد ہم ہچ دیمروئی کار نہ بوتگ۔ دلگوش کنے رپورٹ ءَ۔ 2016-17 کو صوبائی حکومت کی جانب سے شہروں کی خوبصورتی کے منصوبے میں شامل 1 کروڑ کی لاگت سے پارک تعمیر کی گئی۔ 7 سال گزر جانے کے باوجود پارک کسی کی سیر و تفریح کے کام نہ آ سکے۔ پارک میں سبزہ زار کا نام و نشان نہیں، جبکہ پارک میں لگائے گئے برائے نام چند درخت سوکھ گئے۔ پارک میں نصب جھولوں کو زنگ لگ گئے، جھولے زمین سے اجڑ گئے۔ واشک پارک کچروں کا آماجگاہ بن چکا ہے۔ پارک کا کام نامکمل ہے اور 7 سالوں میں کسی بھی حکومتی ادارے نے پارک کی جانب سے کوئی توجہ نہیں دی اور نہ ہی پارک کے تعمیراتی کام میں کوئی چیک اینڈ بیلنس رکھا گیا۔ پارک کو فعال بنانے کے لیے کوئی بھی حکومتی اقدامات نہیں اٹھائے گئے، جس کے باعث واشک جیسے پسماندہ ترین ضلع میں لوگوں، خصوصاً چھوٹے بچوں اور بچیوں کو سیر و تفریح کے لیے کوئی جگہ میسر نہیں۔ واشک کے سماجی حلقوں نے صوبائی حکومت کے ذمہ داران سمیت ضلعی انتظامیہ سے مطالبہ کیا کہ واشک پارک کے کام کو مکمل کیا جائے۔ وش نیوز، واشک۔ ڈیرہ بگٹی ءِ مزن دگ تباہ حالی ءِ آماچ ایں۔ اے مزن دگ ءِ سرا کروڑ ءَ کلدار ایر کنگ بوتگ، بلے گیشتریں زر وروچر ءِ آماچ بوتگاں۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ ڈیرہ بگٹی میں مین شاہراہ خستہ حالی کا شکار، کروڑوں روپوں کے بجٹ ہڑپ کر دیے گئے ہیں۔ ڈیرہ بگٹی شہر میں داخل ہونے والا مین روڈ پاکستان چوک اور ایف سی اسکول، کالج اور عدالت تک روڈ ٹوٹ پھوٹ کا شکار ہے۔ پاکستان چوک سے چاروں اطراف جانے والا روڈ مکمل طور پر تباہی کا منظر پیش کر رہا ہے، جبکہ اس کے ساتھ سیوریج لائن جو سڑکوں کے اطراف مکمل طور پر گندگی کے ڈھیروں سے بھر گئے ہیں، جبکہ سیوریج کا گندا پانی شہر کے مین روڈ پر آنے سے لوگوں کو پریشانی کا سامنا کرنا پڑ رہا ہے، جبکہ پاکستان چوک کے اطراف روڈ کے ٹوٹ پھوٹ کی وجہ سے لوگوں کو بھی مشکلات درپیش ہیں، جس کی وجہ سے جو لوگ خریداری کے لیے آتے ہیں تو روڈ ٹوٹ پھوٹ اور خستہ حالی کی وجہ سے گاڑیوں میں اکثر اوقات حادثہ رونما ہوتے ہیں۔ کیمرہ مین ٹیم کے ساتھ صدام حسین، وش نیوز، ڈیرہ بگٹی۔ بختیار آباد ءَ پبلک مڈوائفری اسکول سبی نودربر چہ بنکی آسراتی ءَ زبہریں، نرسنگ ہاسٹل ءَ ہم صفائی ءِ جوانیں نظام نیست۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ میں جہاں پر پبلک ہیلتھ مڈوائفری اسکول سبی کی طالبات بنیادی سہولیات سے محروم ہیں، نرسنگ ہاسٹل میں ناقص صفائی اور گندا پانی پینے کی وجہ سے مڈوائفری اسکول میں نرسنگ کی کورس کرنے والی طالبات مختلف بیماریوں میں مبتلا ہونے لگی ہیں۔ کمروں کا برا حال ہے، کچن میں سہولیات کا فقدان ہے، گٹروں کا پانی باہر ابلنے کی وجہ سے طالبات سخت پریشانی کا شکار ہیں۔ گندا پانی، ناقص صفائی، ٹوٹی ہوئی الماریاں نرسنگ کورس کرانے والے ادارے کی ناکامی کا منہ بولتا ہوا ثبوت ہے۔ مڈوائفری نرسنگ اسکول میں زیر تعلیم طالبات گندا پانی پینے اور ناقص صفائی کی وجہ سے مختلف بیماریوں میں مبتلا ہیں، جن کی وجہ سے طالبات کی تعلیم شدید متاثر ہو رہی ہے۔ صفائی نہ ہونے کے باعث ہاسٹل کے گٹروں کا گندا پانی صحن میں ابل رہا ہے۔ سیوریج کی پائپیں ٹوٹی ہوئی ہیں، کچن میں کوئی سہولیات نہیں۔ عرصہ دراز سے کی جانے والی وائٹ واش بھی ماند پڑ گئی ہے۔ طالبات اپنے کمروں کی صفائی کے ساتھ ساتھ صحن اور باتھ روم کی صفائی بھی خود کرنے پر مجبور ہیں۔ مڈوائفری اسکول سبی میں زیر تعلیم نرسنگ کی طالبات نے حکام بالا سے نرسنگ ہاسٹل میں سہولیات دینے کی اپیل کی ہے۔ وش نیوز، بختیار آباد۔ اورنگی ٹاؤن ءِ بلدیاتی ترمیمی بل ءِ خلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ اے درگت ءَ پاک سرزمین پارٹی ءِ چیئرمین مصطفی کمال ءَ گوشتگ کہ مہلوک اے بل ءِ خلاف ءَ دگانی سرا در اتکگ۔ پیپلز پارٹی ءِ دور ءَ فرعون ءِ دوریں، مہلوک ءَ ہچ وڑیں آسراتی رسگ ءَ نئیں۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ اے پیکج ءَ شمارا دیمتر ءِ بلیٹن ءَ پیش داریں۔ جعفر آباد ءَ پنجاب ءَ چہ کوئٹہ ءَ روکیں ٹرین ورناہے لگت داتگ، نوجوان سک ٹپی بوتگ۔ گوں نگیگی ءَ جعفر آباد ءِ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ۔ ہالانی رد ءَ ٹپی بوتگیں مرد لوگی جیڑہانی سبب ءَ وت کشی کنگ ءِ کوشست کتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ ریلوے اسٹیشن کے قریب پنجاب سے کوئٹہ جانے والی ٹرین جعفر ایکسپریس کی زد میں آ کر نوجوان شدید زخمی ہو گیا۔ واقعے کے بعد زخمی شخص کو ڈی ایچ کیو اسپتال ڈیرہ اللہ یار منتقل کر دیا گیا، جہاں پر زخمی شخص کی شناخت غوث بخش بھٹی کے نام سے ہوئی ہے۔ ذرائع کے مطابق زخمی شخص نے گھریلو ناچاکی کی بنا پر خودکشی کرنے کی کوشش کی، تاہم واقعے کی اصل وجہ تاحال سامنے نہ آ سکی۔ پولیس واقعے کی مزید تفتیش کر رہی ہے۔ وش نیوز، جعفر آباد۔ کورونا ءِ دار ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ افسر ءُ ڈاکٹراں بہر زرتگ ءُ دیوان ءَ اسسٹنٹ کمشنر، ڈی ای او، ایم ایس، انجمن تاجران، علماء کرام، ٹرانسپورٹرز، محکمہ جان سلامتی ءِ جاہگیر ءُ ایدگراں بہر زرتگ۔ دیوان ءَ اے گپ دیما اتکگ کہ تربت ءَ کورونا گوں ترندی ءَ شنگ بوان اِنت۔ تنیگت ءَ تربت ءَ کورونا وائرس ءِ سئے نوکیں کیس دیما اتکگاں۔ کچ ءَ گیش بوت کن ءُ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ کورونا ءِ گرودار کنگ ءِ واستہ ویکسینیشن کنگ بیت۔ اگاں کسے ویکسین نہ کت گڑا آ کارگس ءُ بازار بینک ءَ درآیگ بیت۔ جیکب آباد ءَ پاکستان پیپلز پارٹی ءِ جار ءَ پد گران بھائی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ مہلوک گران بھائی ءِ ہلاف ءَ مزنیں کساس ءَ دگانی سر ءَ در اتکگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ پاکستان پیپلز پارٹی کی جانب سے مرکزی کال پر جیکب آباد کے زیرو پوائنٹ پر احتجاج کرتے ہوئے دھرنا دیا گیا اور قومی شاہراہ کو ٹریفک کے لیے بند کر دیا گیا۔ احتجاج کی قیادت وزیر اعلیٰ سندھ کے مشیر اعجاز جکھرانی اور ضلعی صدر لیاقت خان لاشاری سمیت دیگر نے کی۔ احتجاجی دھرنے میں لیڈیز ونگ کی خواتین اور جیالوں نے بڑی تعداد میں شرکت کرتے ہوئے وفاقی حکومت کے خلاف نعرے بلند کیے۔ باقی حکومت نے کون سا ریلیف دیا ہے؟ بلکہ لوگ اس سے تنگ ہو گئے ہیں۔ اب جو گزشتہ گورنمنٹس ہیں، انہوں نے کتنا قرضہ لیا ہے، انہوں نے کتنا قرضہ لیا، آپ چیک کر کے دیکھ لیں، نیٹ پہ جائیں۔ اور اس وقت مہنگائی کتنی تھی، اس وقت کتنی ہے۔ انہوں نے جو ہے جھوٹ بولنے کا ریکارڈ توڑ دیا ہے، نوکریوں کے حوالے سے، نئے گھر بنانے کے حوالے سے۔ جو احتجاج ہے، نہ صرف پاکستان پیپلز پارٹی بلکہ پاکستان میں بسنے والے 22 کروڑ عوام کی آواز ہے۔ یہ عمران خان کی ناقص کارکردگی 3.5 سال میں سب کے سامنے آویزاں ہے۔ اس کے پاس کوئی پالیسی نہیں ہے، نہ فیوچر پلان ہے۔ اس نے اس ملک کو بٹھا دیا ہے۔ یہاں پہ جو لوئر کلاس ہے وہ زمین بوس ہو گیا ہے، مڈل کلاس کا بھی کام اتر گیا ہے۔ صرف اور صرف اپر کلاس ہی جو ہے نا، جو مافیا ہے یہاں پہ، خاص طور پہ چینی مافیا، آپ دیکھ رہے ہیں جو اتنے بڑے کیسے چل رہے ہیں، ان کا وہی ملک میں سروائیو کر رہے ہیں۔ ہمیں پتہ سمجھ میں نہیں آ رہی ہے۔ اس ملک کو صرف ایک ہی شخص ہے جو اپنی وزڈم سے نکال سکتا ہے، وہ مرد مجاہد آصف علی زرداری صاحب ہیں۔ جب تک پاکستان پیپلز پارٹی یہ گورنمنٹ قائم نہیں کرے گی، یہ ملک کرائسس سے نہیں نکل سکتا ہے۔ مہنگائی خلاف دھرڻو زیادہ، نیازي حڪومت خلاف عوام تنگ پيسو نیازي حڪومت آهي، نیازي حڪومت ڇٽي اچائي، مان بلاول ڀٽو وزير اعظم بڻائينو، آصف زرداري قيادت آهي۔ اس موقع پر شرکا سے خطاب کرتے ہوئے اعجاز حسین جکھرانی اور لیاقت لاشاری نے کہا ہے کہ آج وفاقی حکومت کے خلاف بڑی تعداد میں لوگ نکلے ہیں۔ آئے دن اشیاء ضروریہ اور پیٹرول سمیت دیگر چیزیں بڑھا دیتے ہیں۔ وفاقی حکومت کو کوئی خیال نہیں عوام کا۔ وفاقی حکومت عوام کو ریلیف دینے میں ناکام ہو چکی ہے۔ مہنگائی کے بوجھ تلے لوگ تنگ آ چکے ہیں۔ انہوں نے وفاقی حکومت سے جلد مستعفی ہونے کا مطالبہ کیا ہے۔ وش نیوز، جیکب آباد۔ بوتگیں بے ایمنی ءِ ہلاف ءَ رائس ملز ءُ انجمن تاجرانی نیمگ ءَ رائس ملز یونین ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ رپورٹ ءَ بچاریں۔ کی بڑھتی ہوئی وارداتوں کے خلاف رائس ملز اونرز اور انجمن تاجران کی جانب سے رائس ملز یونین اوستہ محمد کے صدر معروف صنعتکار حاجی محمد اسلم سومرو اور انجمن تاجران کے صدر وریام بیگ کی قیادت میں جناح روڈ سٹی پولیس تھانے کے سامنے احتجاجی کیمپ قائم کر کے دھرنا دے کر بیٹھ گئے۔ کیمپ میں مل عمر سمیت سینکڑوں مزدوروں نے شرکت کی اور پولیس انتظامیہ کے خلاف شدید نعرے بازی کی۔ رائس ملز ایسوسی ایشن کے صدر حاجی محمد اسلم سومرو، انجمن تاجران اوستہ محمد کے صدر وریام بیگ، ملز اونر میر امان اللہ جتک، میر عبدالرحیم جمالی اور دیگر رہنماؤں نے شدید غم اور غصے کا اظہار کرتے ہوئے کہا کہ اوستہ محمد کے شہری اور تاجر برادری جرائم پیشہ عناصر کے رحم و کرم پر ہیں۔ جرائم پیشہ عناصر سرعام اسلحے کے زور پر رائس ملز میں گھس کر ڈکیتی کی واردات کرتے ہیں، لیکن افسوس کے ساتھ کہنا پڑتا ہے کہ اوستہ محمد پولیس جرائم پیشہ عناصر کو قانون کی گرفت میں لانے پر بری طرح ناکام ہو چکی ہے۔ انہوں نے کہا کہ بڑھتی ہوئی بدامنی کی وجہ سے رائس ملز اونر اور تاجر برادری عدم تحفظ کا شکار ہے۔ انہوں نے کہا کہ بدامنی کے خلاف آج اوستہ محمد کے تمام رائس ملز بند ہیں۔ اگر ڈکیتی میں ملوث ملزمان کو گرفتار نہیں کیا گیا تو احتجاج کا دائرہ وسیع کر دیا جائے گا۔ وش نیوز، اوستہ محمد۔ شہداد کوٹ ءِ تھانہ اے سیکشن ءَ ناشناسیں موٹر سائیکل سوارانی تیرگواری ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ دلگوش کن اے رپورٹ ءَ۔ کوٹ کے تھانہ اے سیکشن کی حدود میں موٹر سائیکل سوار مسلح افراد کے اندھا دھند فائرنگ سے ایک شخص جاں بحق جبکہ دوسرا شدید زخمی ہو گیا۔ فائرنگ کا واقعہ لانگا موبائل مارکیٹ کے قریب پیش آیا، جہاں پر موٹر سائیکل سوار مسلح افراد نے اندھا دھند فائرنگ شروع کر دی، جس کے نتیجے میں ایک شخص نظام بھٹی جاں بحق جبکہ اس کا کزن عرفان بھٹی شدید زخمی ہو گیا۔ جاں بحق شخص کی لاش اور زخمی کو ٹی ایچ کیو اسپتال شہداد کوٹ منتقل کر دیا گیا، جہاں سے زخمی عرفان بھٹی کو طبی امداد کے بعد تشویشناک حالت میں لاڑکانہ اسپتال منتقل کر دیا گیا۔ پولیس ذرائع کے مطابق فائرنگ کا واقعہ بھٹی برادری کے دو گروپوں کے درمیان دیرینہ دشمنی اور سوشل میڈیا پر غلط کمنٹس دینے کے باعث پیش آیا۔ فائرنگ کے بعد موٹر سائیکل سوار ملزمان فرار ہونے میں کامیاب ہو گئے، جبکہ پولیس نے ملزمان کی گرفتاری کے لیے چھاپہ مار کارروائی شروع کر دی۔ وش نیوز، شہداد کوٹ۔ مسلم لیگ نون ءِ پنجاب ءِ ربالکار عظمیٰ بخاری ءَ بہتام جتگ کہ سروزیر عثمان بزدار ءِ سبب ءَ زرباری پنجاب ءِ مردم ہمک چیز ءَ چہ زبہر اَنت۔ رسانکدراں گوں تران کنان ءَ عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ زرباری پنجاب ءِ واستہ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ درستاں ساری ءَ 40 درسد بجٹ مقرر کتگ۔ نواز شریف ءَ درستیں آئین آسراتیاں داتگ اَنت ءُ عثمان بزدار ءَ ہلاس کتگ اَنت۔ آئی ءِ سیادی گوں زرباری پنجاب ءَ اِنت، بلے آ لاہور ءَ اتکگ ءُ بنجاہی لوگ بے ہال اِنت۔ آئی ءَ گوشت کہ سردار ایوک ءَ تونسہ ءَ پد سرپد بوتگ۔ 3 سال ءَ چہ بزدار ءِ سرکار ءِ بجٹ ءَ لیب کنگ ءَ اِنت ءُ لیب ءِ بجٹ ءَ ہچ جاگہ کارمرز بوت نہ کنت۔ سیالکوٹ ویل ءِ پژدر ءَ دزگیر بوتگیں ملزمانی کیس ءَ ہمک روچ ءِ بنیاد ءَ جیل ءِ توک ءَ گوشدارگ ءِ فیصلہ کنگ بوتگ اَنت۔ سیالکوٹ ویل ءَ سری لنکا ءِ شہری کوش ءِ دزگیر بوتگیں ملزمانی بندی جاہ ءَ ٹرائل کنگ ءِ فرمان شنگ کنگ بوتگ۔ سیالکوٹ پولیس ءَ کیس گوشدارگ ءِ واستہ آمید گس ءَ تہی کارانی وزیر ءِ وسیلہ ءَ درخواست جم داتگ۔ زانگ بہ بیت کہ سیالکوٹ ویل ءَ تنیگت ءَ 34 مزنیں ملزم دیما اتکگ اَنت ءُ اے دگہ ملزمانی ویڈیو ہم شنگ کنگ بوگ ءَ اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ پیٹرولیم لیوی اور سیلز ٹیکس ءِ گیشی ءَ ہر چیز ءِ نہاد گران بیت۔ سرکار چون گوشیت کہ وردنانی چیزانی نہاد گیش کنگ نہ بیت؟ I am F ءِ کولبندانی شرط چیر دئیگ بوتگ اَنت۔ شیری رحمان ءَ ٹویٹ کتگ ءُ گوشتگ کہ سرکار I am F ءَ گوں کتگیں کولبند ءِ درچ ءَ یک دگہ منی بجٹے پیش کنگ ءَ اِنت۔ Peoples party I am F ءُ سرکار ءِ منی بجٹ ءَ رد کنت۔ شیری رحمان ءَ گوشتگ کہ نوں بازیں چیزانی سرا 17 درسد جی ایس ٹی ءِ سبب ءَ گران نہادی بیت۔ پی ٹی I ءِ ردیں پالیسیانی سبب ءَ مہلوک گیش جنجالاں گوں آماچ بیت۔ نوں ملک ءَ اقتصادی بحالی منصوبہ ءِ ضرورت اِنت۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ شہر ڈیرہ غازی خان ءَ پولیس ءِ نیمگ ءَ ملزمانی دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ مہلوک زہرشانی درشان کنگ ءَ اِنت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ جی بالکل، ڈیرہ غازی خان میں شہری جو ہے ڈی جی خان پریس کلب کے باہر جو ہے وہ سراپا احتجاج ہے۔ ان کا یہ کہنا ہے کہ ڈیرہ غازی خان کوٹ چھٹہ پولیس جو ہے وہ ہمارے جو اشتہاری ملزمان ہیں ان کو گرفتار نہیں کر رہی۔ پولیس پارٹی جو ہے وہ ان ملزمان سے ساز باز ہے، پولیس جاتی ہوئے ان کو بتا دیتی ہے کہ ہم آ رہے ہیں، جس کی وجہ سے وہ فرار ہونے میں کامیاب ہو جاتے ہیں۔ دوسری جانب ان کا یہ بھی کہنا ہے کہ جو ہمارے ملزمان ہیں وہ بااثر ہیں، ہمیں وہ تھریٹ کرتے ہیں، ہمیں دھمکیاں دے رہے ہیں، پولیس ان سے ساز باز ہے۔ مزید ان سے بات کرتے ہیں۔ سر، آپ بتائیے گا، کیا مسئلہ ہے آپ کا؟ ہمارا مسئلہ یہ ہے، جو ہمارے جڑے ملزمان ہیں، وہ فرار ہیں اور بندے ترے سارے زخمی تھے، 302 دے وچ میرے بھرا کو مارے نے، میرے بھنیجے کو مارے نے فائر، اون دے ڈاند 26 ڈاند نویں پاتے ہوئے ہیں۔ میری ہمشیرہ کو منہ وچ فائر لگے، اون دی زندگی موت دی کشمکش وچ ہے۔ میرا بھتریجے، اون دے ڈھڈے فائر لگے، بیا بھرا ہے، اون دے لتے فائر لگے۔ برائے مہربانی اساں ایہو کجھ آہدوں، ساکوں انصاف فراہم کریں۔ اگے ہی ساڈے نال ظلم تھئے، مزید ساڈے تے ظلم نہ کرن۔ پولیس کو، ڈی ایس پی صاحب کو، ایس ایچ او صاحب کو حکم صدر فرمایا جاوے، سہی کو جلدی گرفتار کیتا ونجے، ساکوں مزید، ساکوں اپنے نوجوانوں دا اور ہمیں خطرات ہیں، وہ دھمکی تے دھمکی آندی پئی ہے اور رات دا آن کے فائرنگ کر ویندن۔ آپ کی طرف سے افسران کو کوئی درخواست دی گئی ہے؟ جی، ہمیں اعلیٰ حکام کو درخواست دے کے بھی دی ہیں اور بھی درخواست دینے کو تیار ہیں۔ ہمیں مہربانی کریں، تحفظ فراہم کریں۔ یہ اشتہاری ہے اور انہیں تصویراں ڈیکھ گھنو، نیٹ تے چڑھیا ہوئے ہیں، اسنے والا لوڈ ہیں اور اتنا لوڈ ہیں جن کی کوئی حد انتہا نہیں۔ ہاں، بالکل، ان کا یہی کہنا ہے کہ جو ہمارے اشتہاری ملزمان ہیں وہ بااثر ہیں، ان کی سوشل میڈیا پہ بھی اسلحہ سمیت تصویریں ہیں۔ ان کا یہ بھی کہنا ہے کہ ہم نے اعلیٰ افسران کو درخواستیں دی ہیں، مگر اس کے باوجود بھی ہمارے ملزمان کو گرفتار نہیں کیا جا رہا۔ سی ایم پنجاب سے یہ مطالبہ کر رہے ہیں کہ جلد از جلد ہمارے ملزمان جو ہے وہ گرفتار کیے جائیں۔ جی۔ بہاول پور ءَ پاکستان پیپلز پارٹی ءِ جار ءَ پد گیش بوتگیں گران بھائی ءِ ہلاف ءَ زہرشانی روانک کشگ بوتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ پاکستان پیپلز پارٹی کے چیئرمین بلاول بھٹو زرداری کی ہدایت پر بہاولپور میں مہنگائی اور بے روزگاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی حمیدیہ سے فرید گیٹ تک نکالی گئی۔ ریلی کی قیادت سٹی صدر سید تطہیر الحسن، صاحبزادہ عاصم عباسی اور چوہدری عدنان گھمن نے کی۔ ریلی میں مظاہرین نے پلے کارڈز اور بینرز اٹھا رکھے تھے، جن پر حکومت مخالف نعرے درج تھے۔ ریلی سے شرکا نے خطاب کرتے ہوئے کہا کہ حکومت نے مہنگائی کر کے عوام سے دو وقت کی روٹی بھی چھین لی ہے۔ یہ پورے پاکستان میں احتجاج چل رہا ہے مہنگائی کے خلاف، اس نااہل حکومت کے خلاف۔ تو انشاءاللہ تعالیٰ یہ ہمارا احتجاج پورے پنجاب میں نہیں، پورے پاکستان میں ہر انسان، ہر بچہ، ہر پاکستانی اس کے خلاف احتجاج کرے گا، کیونکہ یہ مہنگائی ہمارے بس سے باہر ہو گئی ہے۔ یہاں بہاولپور سے ہم نے ایک ریلی نکالی ہے، جو کہ صرف عوام کی ریلی ہے۔ غریب لوگ، جو لوگ پریشان ہیں اس الیکٹڈ وزیر اعظم سے۔ آج کا احتجاجی مارچ چیئرمین بلاول بھٹو زرداری کی کال پر ہے اور اس احتجاجی مارچ کا مقصد اس حکومت کا خاتمہ ہے جس نے غریب سے دو ٹائم کی روٹی چھین لی۔ ولی محمد، وش نیوز، بہاولپور۔ کمشنر کلات ءَ خضدار شہر ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر خضدار ءَ آ شہر ءِ جیڑہانی سرا بریفنگ داتگ۔ رپورٹ ءَ بچاریں۔ کمشنر قلات ڈویژن داؤد خان خلجی اور ڈپٹی کمشنر خضدار عبدالقدوس اچکزئی نے بازار کا دورہ کیا۔ عوام اور تاجروں کے لیے شہر میں مزید آسانیاں پیدا کرنے کے لیے اقدامات اٹھانے کا فیصلہ۔ شہر میں ٹریفک اور صفائی کا جائزہ لیا۔ چیف آفیسر نذر خان زہری نے کمشنر اور ڈپٹی کمشنر کو خضدار میں ٹریفک اور صفائی کی صورتحال، میونسپل کارپوریشن کی جانب سے اٹھائے گئے اقدامات کے بارے میں تفصیلی بریفنگ دی۔ ڈپٹی کمشنر خضدار عبدالقدوس اچکزئی نے کہا کہ شہر میں ٹریفک کے نظام کو بہتر بنانے کے لیے تمام تر ممکنہ اقدامات عمل میں لائے جائیں گے۔ روڈ کے کنارے پر ریڑھی بانوں کو مخصوص مختص جگہ پر منتقل کیا جائے گا تاکہ ٹریفک کی روانی میں کوئی خلل نہ آئے۔ خضدار کا شمار بڑے شہروں میں ہوتا ہے۔ یہ صوبے کے لیے جنکشن کے طور پر متعارف ہو چکا ہے، اس لیے اس شہر کی وسعت میں بھی آنے والے چیلنجز کے مطابق ہی اضافہ کیا جائے گا۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت ءُ ہشک بی۔ صوبہ ءِ گریچانی دمگاں موسم ءِ جمبر ءُ ساچان بوگ ءِ گمان ایں۔ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 0.2 ڈگری سینٹی گریڈ، تربت ءَ 17 ڈگری سینٹی گریڈ ءُ سبی ءَ 0.9 ڈگری سینٹی گریڈ، گوادر ءَ 14، جیونی ءَ 16، پسنی ءَ 15 ءُ اورماڑہ ءَ 12، خضدار ءَ 0.6، لسبیلہ ءَ 5، ژوب ءَ 0.2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 1.05، زیارت ءَ ءُ منفی ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءِ گوات ءِ تہا نمب ءِ کساس 25 درسد ءُ گوادر ءَ 63، کلات ءَ 41، سبی ءَ 50 ءُ نوکنڈی ءَ 12 درسد ریکارڈ کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ اے پی ایس ویل ءِ کیس ءَ سرکار ءَ اے پی ایس ءِ سرا رپورٹ جم کنائینگ ءِ واستہ 3 ہفتگانی مہلت داتگ۔ اے پی ایس کیس ءِ گوشدارگ ءِ زمستان ءِ موکل ءَ پد گوشدارگ ءِ گمان ایں۔ چریشی ءَ پیسر سپریم کورٹ ءَ سرکار ءَ عمل درآمد رپورٹ ءِ 4 ہفتگانی نیام ءَ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ سپریم کورٹ ءِ ڈیڈ لائن 10 دسمبر بوتگ، سرکار ءَ چہ آمید گس ءَ گیشیں وہد لوٹگ ءِ درخواست کتگ۔ زانگ بہ بیت کہ مزن وزیر ءَ شہید بوتگیں چکانی مات ءُ پت ءَ گوں گند ءُ نند کتگ ءُ کمیٹی جوڑ کتگ۔ مستونگ ءَ آروس ءَ روکیں مردمانی گاڑی چپی بوتگ، یک مردمے بیران ءُ 24 ٹپی بوتگ ءُ لہتے ٹپیانی جاور نگیگ ایں۔ ویل مستونگ ءِ دمگ پرشکرم ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ءَ ٹپی ڈی ایچ کیو مستونگ ءَ سر کتگ انت۔ دلگوش کن اے رپورٹ ءَ۔ منگچر جانے والے باراتیوں کی ویگن قومی شاہراہ پر پشکرم کے علاقے میں شارجہ ہوٹل کے قریب ٹائر برسٹ ہونے کے باعث حادثے کا شکار ہو کر الٹ گئی۔ افسوسناک حادثے میں ایک شخص موقع پر جاں بحق ہو گیا، جبکہ مرد، خواتین اور بچوں سمیت 24 افراد زخمی ہو گئے۔ زخمیوں کو ابتدائی طبی امداد کے لیے شہید نواب غوث بخش رئیسانی اسپتال منتقل کر دیا گیا۔ زخمیوں میں خواتین سمیت چھ افراد کی حالت انتہائی تشویشناک بتائی جا رہی ہے۔ اسپتال کے ایمرجنسی وارڈ میں طبی آلات کی عدم دستیابی کے باعث زخمیوں کے علاج و معالجے میں اسپتال انتظامیہ اور مریضوں کو شدید مشکلات کا سامنا ہے۔ وش نیوز، مستونگ۔ لاہور ءِ بینکنگ آمید گس ءَ ایف آئی اے منی لانڈرنگ ءِ مقدمہ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ ہوار ایدگہ ملزمانی ہلاف ءَ چالان جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ بینکنگ آمید گس ءِ جج اسلم گوندل ءَ کیس گوش داشتگ۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ادارکی ضمانت ءِ میعاد ءِ ہلاس بوگ ءَ پد آمید گس ءَ پیش بوتگ ءُ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ جست کتگ کہ ایف آئی اے ءِ وکیل ءَ گوستگیں کیس ءِ گوشدارگ ءَ آمید گسی دائرہ اختیار ءِ سرا ایراد گپتگ، بلے انگت ءَ ایشی ءِ سرا ہچ وڑیں فیصلہ نہ بوتگ۔ آمید گس ءَ ایف آئی اے ءِ سرا دلگرانی درشان کتگ ءُ گوشتگ کہ آمید گسی دائرہ اختیار ءِ فیصلہ ءَ پیسر ایف آئی اے ءَ چالان اسپیشل سینٹرل جج ءِ گورا جم داتگ۔ اے آمید گسی فرمان ءِ ہلاف ایں۔ بینکنگ آمید گس ءَ مروچی مقدمہ ءِ چالان ءِ پیش کنگ ءِ فرمان داتگ۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر ءُ مسلم لیگ نون ءِ راہشون عمران نیازی ءِ ہلاف ءَ دروگ، گران بہائی ءُ کرپشن ءِ ایف I R king بوتگ۔ پی ٹی I ءَ نوکیں پاکستان ءِ نام ءَ کوہنیں پاکستان تباہ کتگ۔ اے سرکار ءِ ہلاف ءَ ہمک فورم ءَ جہد کنیں، بائدیں آصف زرداری بچاریت ءُ بیان بدا۔ حمزہ شہباز ءَ لاہور ءَ رسانکدراں گوں تران کنان ءَ گوشتگ کہ مزن وزیر ءَ بیان داتگ کہ درستاں کم گران نہادی پاکستان ءَ۔ مروچی گران نہادی ءِ شرح 18 درسد ءَ۔ ہزانگ ءِ سلاہکار ءِ گوشگ ایں کہ گران نہادی انگت ءَ گیش بیت۔ نوں درستانی احتساب کنگ بیت۔ عمران نیازی ہرچ وڑ ءَ تچگ ءَ نیلیں۔ حمزہ شہباز ءَ گوشتگ کہ مہلوک ءَ جست کنگ بیت کہ چنچو وہد ورگ ورگ ءَ آں۔ 1 کروڑ نوکری دئیگ ءِ وعدہ کنوک عمران نیازی ملک ءِ مستریں مافیا ایں۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ نیب ءِ راستی ءَ درست زاناں۔ مزن وزیر ءَ ڈی جی نیب تقرری وت کتگ۔ نوکیں ڈی جی نیب ہم مزن وزیر ءِ بیرگری ءِ کاروائی ءَ دیما بارت۔ گوستگیں روچ ءَ لین ءِ 1 یونٹ ءِ نہاد 5 کلدار گران کنگ بوتگ۔ ڈالر ءِ نہاد 200 کلدار داں سر بیت۔ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ملک گران بھائی ءِ جنتری دروشگ ءَ بوگ ءَ ایں ءُ ما سرکار ءِ ہلاف ءَ وتی جہد ءَ کنگ ءَ ایں۔ اے نالائکیں ٹولی ملک ءَ تباہی ءِ نیمگ ءَ برگ ءَ ایں۔ انسداد منشیات کیس ءَ رانا ثناء اللہ ءِ ہلاف ءَ منشیات برآمدگی کیس گوش داشتگ۔ طبیعت ءِ نگیگ بوگ ءِ سبب ءَ جج ءَ کیس وتی چیمبر ءَ کیس ءَ گوش داشتگ۔ رانا ثناء اللہ ءِ ہوار اے ملزم آمید گس ءَ پیش بوتگ ءُ پراسیکیوشن ءَ کیس معطل دارگ ءِ درخواست داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ دزگٹیانی سبب ءَ آمید گس ءَ پیش بوت نہ کنت، پمیشکا آمید گس کیس ءَ معطل بہ داری۔ کیس ءِ گوش دارگ داں 22 جنوری ءَ معطل دارگ بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 11 مردم بیران بوتگ ءُ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28,823 ءَ سر بوتگ۔ تہ اے وبا ءَ تنیگت ءَ 1,288,761 مردم اثرمند بوتگ ءُ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 50,859 ٹیسٹ کنگ بوتگ ءُ پنجاب ءَ 443,794، سندھ ءَ 477,721، خیبر پختونخوا ءَ 180,611، بلوچستان ءَ 33,528، گلگت بلتستان ءَ 10,425، اسلام آباد ءَ 108,081 ءُ آزاد کشمیر ءَ 34,601 کیس رپورٹ بوتگ اَنت۔ تیوگیں ملک ءَ تنیگت ءَ 1,24,79,184 مردمانی ٹیسٹ کنگ بوتگ۔ تنیگت ءَ 1,250,427 نادراہ وش ءُ دراہ بوتگ اَنت ءُ دگہ نادراہیں جاور نگیگ اَنت۔ فاروق آباد لاہور روڈ ءِ پہل ٹھیکیدار ءِ بے پرواہی ءِ سبب ءَ پرشت ءُ پروش اِنت، چریشی سبب ءَ پولیس ءِ ٹریفک روانی معطل اِنت۔ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ فاروق آباد میں لاہور سرگودھا روڈ پر واقع اپر گوگیرا نہر کا بنایا گیا عارضی پل ٹھیکیدار کی غفلت اور لاپرواہی کے باعث ٹوٹ گیا۔ پرانے پل کی بنیاد ختم ہونے پر نئے پل کی تعمیر کے لیے نجی کمپنی کو ٹھیکہ دیا گیا، جس پر ٹریفک کی روانی کو برقرار رکھنے کے لیے عارضی پل بنا دیا گیا، جو کہ ذمہ داران کی غفلت اور انتہائی ناقص مٹیریل استعمال کرنے پر اپنا توازن برقرار نہ رکھ سکا اور پل کے اوپر سے گزرنے والا کھاد سے بھرا ٹرالا پھٹنے ٹوٹنے سے نیچے دھنس گیا۔ معجزانہ طور پر کوئی جانی نقصان نہ ہوا۔ تاحال ابھی تک ٹرالے کو نہر میں گرنے سے بچانے کے لیے کوئی اقدامات نہیں کیے گئے اور ٹریفک کا نظام بری طرح متاثر ہونے کا خدشہ ہے۔ اپر گوگیرا نہر میں عارضی پل کے دونوں اطراف ٹریفک پولیس، پیٹرولنگ پولیس اور مقامی انتظامیہ کی ڈیوٹی ہے۔ وش نیوز، فاروق آباد۔ جیکب آباد ءِ حلقہ این اے 196 ءِ معاملہ ءَ سیکنڈ ایڈیشنل جج اور ریٹرننگ افسر ءَ درستیں امیدوار طلب کتگ اَنت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ جیکب آباد کے قومی حلقہ این اے 196 پر دوبارہ گنتی کا معاملہ۔ جیکب آباد سیکنڈ ایڈیشنل سیشن جج اور ریٹرننگ آفیسر غلام علی کناسرو نے آج تمام امیدواروں کو دوبارہ گنتی کی سماعت کے لیے طلب کر لیا۔ پیپلز پارٹی کے اعجاز جکھرانی اور جے یو آئی سمیت دیگر امیدواران عدالت میں پیش۔ پی ٹی I کے وفاقی وزیر محمد میاں سومرو عدالت میں پیش نہ ہو سکے۔ وفاقی وزیر کی حمایتی اصغر خان پہنور اور وکیل عدالت میں پیش۔ ریٹرننگ آفیسر نے قومی حلقہ این اے 196 کی 472 پولنگ اسٹیشنز کے ووٹنگ کی گنتی کا عمل شروع کر دیا۔ گزشتہ ہفتے الیکشن ٹریبونل سکھر نے 30 دن کے اندر دوبارہ ووٹوں کی گنتی کا حکم جاری کیا تھا۔ 2018 کے عام انتخابات میں پی ٹی I کے محمد میاں سومرو نے 92,000 سے زائد ووٹ لے کر کامیاب ہوئے تھے۔ پیپلز پارٹی کے امیدوار اعجاز جکھرانی 86,000 ووٹ لے کر دوسرے نمبر پر رہے تھے۔ عدالت میں سماعت کے دوران سیکیورٹی کے انتظامات سخت تھے۔ وش نیوز، جیکب آباد۔ جعفر آباد ءِ گران بھائی ءِ ہلاف ءَ پاکستان پیپلز پارٹی ءِ بنجاہی جار ءَ پد روانک کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ رپورٹ ءَ بچاریں۔ آباد میں پاکستان پیپلز پارٹی کی مہنگائی اور بے روزگاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی کے شرکا نے پی ٹی I حکومت کے خلاف سخت نعرے بازی کرتے ہوئے ڈیرہ اللہ یار شہر کے مختلف شاہراہوں پر گشت کیا۔ اس موقع پر ان کا کہنا ہے کہ موجودہ حکومت عوام کو ریلیف فراہم کرنے میں ناکام ہو چکی ہے۔ مہنگائی اور بے روزگاری عروج پر ہے۔ تعلیم یافتہ نوجوان بے روزگاری کی وجہ سے بہت تنگ آ چکے ہیں۔ پیپلز پارٹی ملک گیر احتجاج کر کے عوامی مشکلات اور مسائل کو اجاگر کرے گی۔ وش نیوز، جعفر آباد۔ ہرنائی ءَ گران نہادی ءِ ہلاف ءَ پاکستان پیپلز پارٹی ءِ چیر دستی ءَ زہرشانی کشگ بوتگ۔ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ ہرنائی میں پیپلز پارٹی ہرنائی کے زیر اہتمام ملک میں جاری مہنگائی کے خلاف ضلعی صدر محمد یاسین ترین کی قیادت میں احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی میں پیپلز پارٹی کے کارکنوں نے کثیر تعداد میں شرکت کی۔ احتجاجی ریلی شہر کے مختلف شاہراہوں سے ہوتی ہوئی پریس کلب پہنچی، جہاں احتجاجی مظاہرہ کیا گیا۔ شرکا نے مرکزی حکومت کے خلاف شدید نعرے بازی کی۔ انہوں نے کہا کہ موجودہ حکومت عوام کو ریلیف دینے میں ناکام ہو چکی ہے۔ روٹی، کپڑا اور مکان پیپلز پارٹی کا نعرہ ہے۔ مہنگائی کے خلاف جنگ کرنے نکلے ہیں۔ وش نیوز، ہرنائی۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ 19 دسمبر ءَ بوؤکیں او آئی سی دیوان ءِ تیاری سرجم کنگ بوتگ انت۔ اے دیوان ءَ افغانستان ءِ جاورانی سرا پاکستان بوگ ءَ انت۔ دیوان ءَ افغانستان ءِ مہلوک ءِ کمک ءِ واستہ گامگیج زورگ بیت ءُ وتی ہفتگی بریفنگ ءَ عاصم افتخار ءَ گوشتگ کہ ما ہچ بلاک ءِ بہر جوڑ نہ بئیں، گوں درستاں ما وتی سیادیاں جوان کنگ ءِ واہشمند ایں، گوں امریکہ ءَ ہم رابطہ ءِ تہا انت۔ اعلی سطحی امریکی کمیٹیانی باسک پاکستان ءِ تر ءُ تاب ءَ کناں، نودربرانی جیڑہ ءِ سرا گوں چین ءَ ہم رابطہ برجاہ ایں۔ امید ایں کہ اے جیڑہ زوت ءَ گیش ءُ گیوار بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران فاروق کوش کیس ءِ ملزمانی سزا ءِ ہلاف ءَ اپیلانی سرا فریقینانی دلائل سرجم بوگ ءَ پد فیصلہ محفوظ کنگ بوتگ۔ چیف جسٹس اطہر من اللہ ءُ جسٹس عامر فاروق ءَ فیصلہ محفوظ کتگ۔ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ ڈپٹی اٹارنی جنرل ءَ دلائل ءُ نبشتہی پیراگراف ءِ ہمراہی ءَ پیش کتگ۔ ڈپٹی اٹارنی جنرل ءَ ملزمانی اپیلانی رد کنگ ءِ درخواست داتگ ءُ گوشتگ کہ ملزمانی ہلاف ءَ دستاویزات موجود آں، آمید گس ءِ فیصلہ برجاہ بداریت۔ ملزم خالد شمیم، معظم علی ءُ محسن علی ءِ وکیل ءَ دلائل ءُ نبشتہ پسہ آمید گس ءَ جم داتگ ءُ اسلام آباد ہائی کورٹ ءَ سئیں ملزمانی سزا ءِ ہلاف ءَ اپیلانی سرا فیصلہ محفوظ کتگ انت۔ زانگ بہ بیت کہ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ ملزمان قید ءُ بند ءِ رما ءِ سزا داتگ۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر ءُ مسلم لیگ نون ءِ سینئر راہشون مفتاح اسماعیل ءَ چیلنج کتگ ءُ گوشتگ کہ مزن وزیر عمران خان بید لنگر خانہ ءِ پچ کنگ ءَ کسے آئی ءِ دگہ یک کارنامہ ئے مارا پیش بداری۔ ملتان سکھر موٹروے مسلم لیگ نون ءَ بندات کتگ، بلے پی ٹی I ءَ وتی نام کتگ۔ آئی ءَ طنز کنان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ راہشون اے ہم گوشت کناں کہ قرارداد پاکستان عمران خان ءَ پیش کتگ۔ گورنر ہاؤس ءَ سندھ ءِ معاملاتانی بابت ءَ بوتگیں دیوان ءَ اپوزیشن لیڈر سندھ اسمبلی حلیم عادل شیخ ءُ پی ٹی I راہشون ارباب غلام رحیم ءِ نیام ءَ ترندیں گپ ءُ تران۔ کراچی ءَ گونڈوئی دورہ ءَ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ پاکستان تحریک انصاف سندھ ءِ صدر ءُ جنرل سیکرٹریانی دیوان بوتگ۔ دیوان ءِ تہا سندھ ءُ پی ٹی I ءِ سیاسی جاور ءُ حالانی سرا گپ ءُ تران ءِ نیام ءَ ارباب غلام رحیم ءَ گورنر سندھ ءِ ہلاف ءَ بازیں گلگے کتگ۔ گورنر سندھ ءَ حلیم عادل شیخ دیم داتگ ءُ احوالکارانی ردا دوئینانی نیام ءَ ترندیں بیہار دئیگ ءِ رند مزن وزیر عمران خان ءِ نیام ءَ آتکگ ءُ دوئیں سرپد کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ احوالکاری ءِ سیکرٹری شازیہ مری ءَ گوشتگ کہ اسد عمر بلاول بھٹو ءِ سرا ایراد گرگ ءَ پیسر وتی جیگ ءَ بچاریت۔ پی ٹی I ءِ مزنیں معیشت زانت کت دیم آرت ءُ ہمشی ءَ پاکستان ءِ معیشت ءِ اے حال ءَ رسینت۔ زانگ بہ بیت کہ کراچی ءِ گرین لائن بس ءُ بنگیجی دیوان ءَ اسد عمر ءَ گوشتگ کہ بلاول انگت ءَ چکے، کسے آئی ءِ ہبر ءَ دل ءَ میاریت۔ سندھ ءُ بلوچستان ءَ سارتی ءِ گیش بوگ ءَ گوں گیس پریشر کم بوتگ۔ کراچی، کوئٹہ، قلات ءَ گیس پریشر نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ءَ۔ سوئی سدرن گیس کمپنی ءَ گوشتگ کہ ماں سندھ، بلوچستان ءِ نان ایکسپورٹ صنعت ءَ تاحکم ثانی گیس ءِ سپلائی ءَ بند کنگ ءَ ایں تاکہ لوگ ءَ گیس دات بہ کنیں۔ کراچی ءَ مروچی اے زمستان ءِ سارت تریں سہب بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی سہب ءَ کراچی ءِ درجہ حرارت 10.5 ڈگری ریکارڈ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءِ موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان انت۔ گوات ءِ تہا نمی ءِ کساس 49 درسد ریکارڈ کنگ بوتگ۔ پنجاب کابینہ ءَ نوکیں بلدیاتی گچین کاری گوں الیکٹرانک ووٹنگ مشین ءَ کنگ ءِ فیصلہ کتگ۔ نوکیں بلدیاتی ایکٹ ءِ ردا پنجاب ءَ بلدیاتی گچین کاری جماعتی بنیاد ءِ سرا باں۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ، نوکیں بلدیاتی نظام صوبہ ءِ مہلوک ءِ حقیقی معنی ءَ واکدار کاں۔ سندھ ءِ احوالکار ءِ وزیر سعید غنی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار سندھ سرکار ءِ کتگیں کمک ءِ منگ ءِ جاہ ءِ سرا الزام جاں۔ اے تاثر رد ایں کہ سندھ سرکار ءَ بس نہ داتگ انت، گرین لائن ءِ منصوبہ بنجاہی سرکار ئیگ ایں۔ آ وت گوشگ ایں کہ انفراسٹرکچر ءِ زر پش کپتگ انت، چہ ہمے زر ءَ بس گرگ باں۔ البتہ گرین لائن بس ءِ واستہ سندھ سرکار ءَ زمین داتگ، بلے شکر منت گرگ ءِ بجائے مارا میار کنگ باں۔ افغانستان ءِ دارالحکومت کابل ءَ بمب تراک ءَ دو مردم بیران ءُ چار ٹپی۔ افغانستان ءِ تہی وزارت ءِ ردا کابل ءِ ہند دشت برچی ءَ بمب تراکے بوتگ۔ ربالکار ءِ ردا کابل ءَ دگہ یک بمب تراکے، یک زالبولے ٹپی بوتگ۔ نائیجیریا ءَ سلاہ بندیں مردماں یک مسیتے ءِ سرا ارش کتگ ءُ نو نمازی تیر جتگ ءُ شہید کتگ۔ پولیس ءِ ردا سلاہ بندیں مردماں نائیجیریا ءِ ضلع مشیگو ءَ نماز ءِ نیاما تیرگواری کتگ ءُ نو نمازی بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا گیشیں پٹ ءُ پول کنگ بوگ ءَ انت۔ چہ عراق ءَ امریکی ءُ درملکی فوجیانی در آیگ ءِ سرا تفاق بوتگ۔ چہ بغداد ءَ عرب رسانکدر ءِ ردا درملکی فوجانی چہ عراق ءَ در آہگ ءِ بابت ءَ عراقی جوائنٹ آپریشن کمانڈر ءَ گوشتگ، امریکی ءُ اتحادی فوج دسمبر ءِ آخر ءَ چہ عراق ءَ در کایاں۔ عراقی کمکدارانی گوشتگ کہ کمانڈر ءَ گوشتگ، امریکی ءُ اتحادی فوج ءِ تکنیکی زانتکار عراق ءَ چیزے مدت ءَ نندنت ءُ عراقی فوج ءَ تکنیکی کمک کناں۔ نواب اکبر خان بگٹی 12 جولائی 1927 ءَ بارکھان ءَ ودی بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام نواب مہراب خان بوتگ۔ نواب اکبر خان ءَ لاہور ءِ ایچی سن کالج ءَ وتی وانگ در برتگ۔ چریشی ءَ پد آئی ءَ وتی گیشیں وانگ آکسفورڈ یونیورسٹی ءَ در برتگ۔ 1946 ءَ وتی قبیلہ ءِ 19می سردار جوڑ بوتگ۔ 1958 ءَ وزیر مملکت ءِ بستار ءَ بنجاہی کابینہ ءَ ہوار بوتگ۔ 1973 ءَ بلوچستان ءِ گورنر بوتگ۔ 1988 ءَ بلوچستان ءِ صوبائی اسمبلی ءِ باسک گچین بوتگ۔ فروری 1989 ءَ بگر داں اگست 1990 ءَ بلوچستان ءِ سروزیر بوتگ۔ 1993 ءِ لس گچین کاریاں چہ ڈیرہ بگٹی ءَ قومی اسمبلی ءِ باسک گچین بوتگ۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ آئی ءَ اردو زبان ءِ بائیکاٹ کتگ ءُ وتی ماتی زبان بلوچی ءَ گشتانک داتگ۔ 2005 ءَ ڈاکٹر شازیہ خالد واقعہ ءَ پد نواب بگٹی ءَ ریاست ءِ ہلاف ءَ توار چست کت ءُ دیم پہ کوہ ءَ رپت۔ 26 اگست 2006 ءَ کوہلو ءِ دمگ تراتھانی ءَ آئی ءَ شہیدی ءِ جام نوش کت۔ گوادر ءَ حق دو بلوچستان کو ءِ چیردستی ءَ مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ بلوچستان ءِ راج دفتر ءَ درستاں چہ مزنیں روانک کشگ بوتگ۔ روانک ءَ مزنیں کساسے ءَ زالبول ءُ چکاں بہر زرتگ۔ جمعہ ءِ نماز ءَ پد سیرت النبی چوک ءِ سر ننداک جنگ بوتگ ءُ روانک ءَ بہر زورگ ءِ واستہ جتا جتائیں دمگاں چہ ہزارانی کساس ءَ قافلہ گوادر ءَ سر بوتگ انت۔ اے بابت ءَ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ گوادر میں حق دو بلوچستان کو زیر اہتمام مولانا ہدایت الرحمان کی سربراہی میں بلوچستان میں تاریخ کی سب سے بڑی ریلی نکالی گئی۔ ریلی میں بڑی تعداد میں مرد، خواتین اور بچوں نے شرکت کی۔ بعد از نماز سیرت النبی چوک سے دھرنا چوک تک تاریخی ریلی نکالی گئی۔ ریلی میں شرکت کے لیے مختلف علاقوں سے ہزاروں کی تعداد میں قافلے گوادر پہنچ گئے۔ کراچی، ضلع لسبیلہ، ضلع واشک، ضلع پنجگور، ضلع کیچ اور دیگر علاقوں سے بڑی تعداد میں لوگوں نے دھرنے میں شرکت کی۔ گوادر کو حق دو تحریک کے دھرنے کو 26 دن ہو گئے۔ گئے۔ قائد تحریک مولانا ہدایت الرحمان کا خطاب جاری ہے۔ آج ہم یہ واضح الفاظ میں بتا دینا چاہتے ہیں کہ ہم ریاست پاکستان کے خلاف نہیں ہیں۔ ہم پاکستان کے آئین و قانون کے مطابق اپنا آئینی حق مانگ رہے ہیں۔ انہوں نے کہا ہے کہ اگر ایک جنرل کا نام ریاست ہے تو ہم ظالم جنرل اور ان کے ظالمانہ نظام کے خلاف ہیں، جس کے سبب مملکت خداداد میں افراتفری ہے اور انسانیت کی تذلیل ہو رہی ہے۔ مولانا ہدایت الرحمان کا کہنا ہے کہ 26 دنوں کے دھرنے میں ایک گلاس تک نہیں ٹوٹا۔ ہم پرامن ہیں اور ملکی آئین و قانون کے مطابق اپنا حق مانگ رہے ہیں۔ گوادر ہمارا مطالبہ ہے کہ ہمیں اپنے ہی سمندر میں آزادانہ ماہی گیری کی اجازت ہو۔ حکومت کی ذمہ داری ہے کہ ممنوع جالوں پر پابندی عائد کرے اور سمندری حیات کو تحفظ دے۔ پاک ایران بارڈر پر رہنے والوں کی زندگیاں بارڈر سے وابستہ ہیں، ان کو آزادانہ روزگار کرنے دیا جائے۔ ٹوکن سسٹم غریب عوام کا معاشی قتل ہے، جس کی کبھی بھی اجازت نہیں دیں گے۔ اگر حکومت بلوچ عوام کو روزگار نہیں دے سکتی، کم از کم قدرتی روزگار کے دروازے بند نہ کرے۔ وش نیوز، گوادر۔ مزن وزیر عمران خان ءَ کراچی ءَ گرین لائن بس سروس ءِ افتتاح کتگ۔ 35 ارب کلدار ءَ تیار بوتگیں منصوبہ ءِ اولی فیز 17 کلومیٹر ایں کہ آئی ءَ 22 اسٹیشنز آں۔ اے بابت ءَ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ سرکار کے دور میں غریب عوام دو وقت کی روٹی کو بھی ترسنے لگے۔ سرکاری گودام بند، آٹے کی قیمت میں ہوش ربا اضافے نے عوام کی چیخیں نکال دی۔ مہنگائی کے ستائے ہوئے عوام پر منافع خوروں کی ایک اور ظلم، آٹے کا مصنوعی بحران بنا کر لوگوں سے منہ کا نوالا تک چھینا جا رہا ہے۔ سرکاری گودام میں گندم موجود نہیں، ناجائز منافع خوروں کی جانب سے 40 کلو آٹے کے تھیلا 2700 سے 2800 میں فروخت کیا جا رہا ہے۔ آٹا چکی والوں نے بھی اپنے ریٹ بڑھا دیے۔ عوامی حلقوں کا کہنا ہے کہ مہنگائی نے عوام کا جینا مشکل بنا دیا۔ سرکاری گودام عرصہ دراز سے بند پڑا ہے۔ ضلع انتظامیہ سرکاری ریٹ پر عمل درآمد کروائے اور پرائس کنٹرول کو مکمل فعال کیا جائے۔ عوام نے انتظامیہ سے اپیل کی ہے کہ خدارا ان منافع خوروں کے خلاف کارروائی کی جائے تاکہ غریب عوام دو وقت کی روٹی آسانی سے کھا سکے اور عوام کو کچھ ریلیف مل سکے۔ وش نیوز، ڈیرہ بگٹی۔ ایش ات انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارے وش نیوز یا وزٹ بکنی مئے ویب سائٹ washnews.tv۔ نوں منا زینب عمر ءَ گوں وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیے۔ اللہ ءِ میارئے۔ ما شمارا پیش داریں وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ۔ ما سر کنیں بلوچستان ءِ نوکتریں ہالاں، اھوالانی سرا، سیاسی، چاگردی ءُ مہلوک ءِ جاگیرانی بحث ءُ تران ءِ سرا تبصرہ ءُ تجزیہ۔ بریکنگ نیوز بہ باں یا ہمک روچی ہال، لس مہلوک ءِ جیڑہ، دہکان ءُ دریا وردانی جاک ءُ پریات، نودربرانی اڑ ءُ جنجال ءُ آئی سرا سرکار ءِ گامگیج۔ سی پیک گوادر ءِ مہلوک ءِ واستہ چونیں بدلی کاری ءُ دمگ ءِ واستہ چے گیم چینجر ثابت بیت؟ سی پیک سرجمیں بلوچستان ءِ دیمروئی ءِ مانزمان۔ بلوچستان ءَ ہوار سندھ، پنجاب ءُ خیبر پختونخوا ءِ سیاسی، چاگردی ءُ معاشی معاملات بہ باں یا اسلام آباد ءِ بنجاہی سرکار ءِ چست ءُ ایر۔ دود ءُ ربیدگ، زبان ءُ لبزانک ءِ دیمروئی دیگ ءَ وش نیوز ءِ کرد۔ جان سلامتی، سائنسدانانی نوکیں پٹ ءُ پول، بدل بوانیں موسم ءِ رنگ ءُ داب، لیب ءُ گوازی ءِ ہال ءُ وشکامی ءِ دنیا ءِ نوکیں تامر ءُ ازمکارانی دزگٹی۔ ڈالر یا اسٹاک ایکسچینج ءِ جنجال، بیپاری چست ءُ ایرانی سرا انت مئے نگاہ۔ دنیا ءِ کنڈ کنڈا چے بوہگا انت، ما ہمک گپا ایر کنیں شمئے دیما۔ مئے ہمک ہال راستی ءَ گوں ہمگرنچ۔ بچاریت مئے وتی بلوچی چینل وش نیوز ءَ۔ جوڑ بوتگ بلوچ ءُ بلوچستان ءِ مھکمیں توار۔ وتی بلوچی چینل۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ السلام علیکم، چہ وش نیوز ءَ من زینب عمر۔ دلگوش کنی سرحال ءَ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیار ایں، درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچبر این آر او نہ داں۔ ملک ءِ ہما دمگ کہ پدمنتگاں، آہانی دیمروئی ءِ واستہ کار کنیں۔ پدمنتگیں دمگاں 5 سالانی تہا درستیں گیش دیمروئی کن انت۔ ملک ءِ بازیں دمگ پدمنتگی ءُ نیزگاری بازیں۔ سندھ اسمبلی ءِ بلدیاتی ترمیمی بل منظور، بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن ءِ زہرشانی، اپوزیشن ءَ بل ءِ کاپی درتگاں ءُ دور داتگاں۔ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی ءَ رولنگ ءَ بلدیاتی بل ءِ گوں تفاقی ءَ منظور بوگ ءِ جار جتگ۔ بل ءِ سرا گورنر سندھ ءَ ایراد گپتگ۔ بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن گلاں اسپیکر ءِ ڈائس انگر کتگ ءُ ایجنڈا ءِ کاپی درتگاں۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ اے بل ءِ گیشیں ترمیم ءِ گنجائش است، ایوان ءَ جاک ءُ سلوات کنگ اپوزیشن ءِ کاریں، بل ءِ ترمیم کنوک درستیں منتخب نمائندہ آں۔ اپوزیشن یک رندے پدا لسانیت ءِ بندات کتگ۔ پیپلز پارٹی ءَ درست ءَ گیش ووٹ گپتگ ءُ اسمبلی اتکگ۔ مزن وزیر عمران خان ءَ گوں امریکی سینیٹ ءِ چار باسکی ڈل ءِ گند ءُ نند، ڈل ءَ سیبسٹین اینگس کنگ ءُ رچرڈ بر، جان کارن ءُ بنجمن ساس ہوار بوتگاں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ گوں امریکہ ءَ درستیں پڑاں سیادی مھکم کنگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ مزن وزیر ءَ افغانستان ءِ انسانی بحران ءِ معاشی تباہی ءِ دارگ ءِ واستہ امریکہ ءَ زور داتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءَ ثاقب نثار ءِ صادق ءُ امین بوت کاں، راج ءِ بوت نہ کاں۔ عمران خان منا چہ کم ٹیکس داں۔ 300 کینال ءِ ہرچ ءُ درچ ءَ چہ کجا پورا کاں؟ گوشگ بیت کہ عمران خان ءِ ہرچ ءُ درچ ءَ کجام اے ٹی ایم ءَ پورا کاں؟ ہما شرطانی سرا پی ٹی I ءَ دری ملکانی وام زرتگ، اے شر ایوان ءَ پیش کنگ بہ باں۔ عمران خان ءِ نااہلی ءُ بے سوبی ءِ سبب ءَ پاکستان ءِ وت واکی ءِ سودا کنگ بوتگ۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ شاہ پیٹرول پمپ ءِ نزیک ءَ سیاسی ءُ چاگردی راہشون امام الدین ساسولی ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ بیران۔ تیرگواری ءِ آسر ءَ امام الدین ساسولی سک ٹپی بوتگ۔ آ گوں نگیگی جاوراں سول اسپتال ڈیرہ مراد جمالی ءَ سر کنگ بوتگ۔ آئی ءَ اودا ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ سیالکوٹ ویل ءِ پژدر ءَ دزگیر بوتگیں ملزمانی کیس ءِ ہمک روچ ءِ بنیاد ءَ جیل ءِ توکا گوش دارگ ءِ فیصلہ۔ سیالکوٹ ویل ءَ سری لنکا ءِ شہری ءِ کوش ءَ دزگیر بوتگیں ملزمانی بندی جاہ ءَ ٹرائل کنگ ءِ فرمان شنگ کنگ بوتگ۔ سیالکوٹ پولیس ءَ کیس گوش دارگ ءِ واستہ آمید گس ءِ تہی کارانی وزیر ءِ وسیلہ ءَ درخواست جم داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ پیٹرولیم لیویز ءُ سیلز ٹیکس ءِ گیشی ءَ ہر چیز ءِ نہاد گران بیت۔ سرکار چو گوشیت، وردنانی چیزانی نہاد گیشی کنگ نہ بیت۔ I am F ءَ گوں کولبندی ءِ شرط چیر دئیگ بوتگاں کتگ ءُ گوشتگ کہ سرکار I am F ءَ گوں کتگیں کولبند ءِ درچ ءَ یک دگہ منی بجٹے پیش کنگ ءَ انت۔ Peoples party I am F ءُ سرکار ءِ منی بجٹ ءَ رد کنت۔ بختیار آباد ءَ کچھی واٹر سپلائی اسکیم فیز 1 ءَ ماہے لکھاں کلدار ءِ کرپشن ءِ انکشاف بوتگ۔ محکمہ پی ایچ ای ءِ اسٹاف ءَ ناجائز کنکشن داتگ ءُ لکھاں کلدار ءِ رشوت زرتگ۔ دومی نیمگ ءَ بختیار آباد ءُ بھاگ ناڑی ءِ مہلوک پہ ترمپے آپ ءَ تلوسگ ءَ انت۔ جعفر آباد ءَ پنجاب ءَ چہ کوئٹہ ءَ روکی ٹرین ورناہے لگت داتگ، نوجوان سک ٹپی بوتگ۔ گوں نگیگی جاور ءَ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ۔ ہالانی رد ءَ ٹپی بوتگیں مرد ءَ لوگی جیڑہانی سبب ءَ وتکشی کنگ ءِ کوشست کرتگ۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ اے پی سی ویل ءِ کیس ءِ سرکار ءِ رپورٹ جم کنائینگ ءِ واستہ 3 ہفتگانی مہلت دیگ بوتگ۔ اے پی سی کیس ءِ گوشدارگ ءِ زمستان ءِ موکل ءَ پد گوشدارگ ءِ گمان انت۔ چریشی ءَ پیسر سپریم کورٹ ءَ سرکار ءَ عمل درآمد رپورٹ 4 ہفتگانی نیام ءَ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ مستونگ ءَ آروس ءَ روکیں مردمانی گاڑی چپی بوتگ، یک مردمے بیران ءُ 24 ٹپی بوتگ ءُ لہتے ٹپیانی جاور نگیگ انت۔ ویل مستونگ ءِ دمگ پریشکرام ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ءَ ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ سر کتگ انت۔ لاہور ءِ بینکنگ آمدگس ءَ ایف آئی اے منی لانڈرنگ ءِ مقدمہ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ ہوار اے دگہ ملزمانی ہلاف ءَ چالان جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ بینکنگ آمدگس ءِ جج اسلم گوندل ءَ کیس گوش داشتگ۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ادارکی ضمانت ءِ میعاد ءِ ہلاس بوگ ءَ پد آمدگس ءَ پیش۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءُ مسلم لیگ ءِ راہشون گوشتگ کہ عمران نیازی ءِ ہلاف ءَ دروگ، گران بہائی ءُ کرپشن ءِ ایف I R king بوتگ۔ پی ٹی I ءَ نوکیں پاکستان ءِ نام ءَ کوہنیں پاکستان تباہ کتگ۔ اے سرکار ءِ ہلاف ءَ ہمک فورم ءَ جہد کنیں، بائدیں آصف زرداری بچاریت ءُ بیان بداں، مروچی گران نیادی ءِ شرح 18 درسد انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ 19 دسمبر ءَ بوؤکیں او آئی سی دیوان ءِ تیاری سرجم کنگ بوتگ ءُ اے دیوان افغانستان ءِ جاورانی سرا پاکستان ءَ بوگ ءَ انت۔ دیوان ءَ افغانستان ءِ مہلوک ءِ کمک ءِ واستہ گامگیج زورگ بیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 11 مردم بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28823 ءَ سر۔ چرے وبا ءَ تنیگت ءَ 1,288,761 مردم اثرمند بوتگ انت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 50,859 ٹیسٹ کنگ بوتگ انت۔ ایش ات انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارے وش نیوز یا وزٹ بکنے مئے ویب سائٹ washnews.tv۔ نوں منا زینب عمر ءَ گوں وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیے۔ اللہ ءِ میارئے۔ ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ جس فصل کو اگانے میں مہینے لگے، اس کو منٹوں میں پھینک دیا۔ جس کی پیداوار بڑھانے میں سالوں کی تحقیق اور سوچ بچار لگی، اس کو ایک خیال میں ٹھکرا دیا۔ غذا کی قدر کرو، کسان کی قدر کرو۔ یہ کسان تو ایف ایف سی کے ساتھ اپنی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ اور کیا آپ آنکھیں کھول کر سوتے جا رہے ہیں؟ 40 سال سے ایف ایف سی سونا یوریا، سونا D A P, F F C D A P, S O P, M O پی، سونا زنک اور بوران جیسی بااعتماد کھادوں اور مختلف مفت فارم ایڈوائزری سہولیات سے کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل چاہے کوئی بھی ہو، آپ کے ساتھ ہے ایف ایف سی کھادیں اور F F C form advisory service. زمین اور پانی کے مفت ٹیسٹ کروائیں اور جانیے کہ کب سونا یوریا، سونا D A P, F F C D A P, S O P, M O پی، سونا زنک اور بوران کی کتنی ضرورت ہے۔ زمین کی متوازن غذا اور صحیح کھاد کا صحیح استعمال آپ کے پیسے اور محنت بچا سکتا ہے اور آپ کی ہر فصل کو سونا بنا سکتا ہے۔ سونا کی بہترین کھادیں۔ سونا اور F F C D A پی کھاد، مضبوط بنیاد، بھرپور پیداوار۔ دوسری تمام کھادوں کی نسبت زیادہ خوراکی اجزاء کی دستیابی، جڑوں کا پھیلاؤ، شگوفوں اور تنے کی بہترین نشونما، پھل اور بیج کی جسامت اور وزن میں اضافہ۔ سونا اور F F C D A پی سے بھرپور جھاڑ اور بہتر پیداوار سے ہو کاشتکار خوشحال۔ سونا کی بہترین کھادیں۔ کامیاب پاکستان ءِ بدولت بلوچستان ءِ ہر پاکستانی سوبمند۔ کامیاب پاکستان پروگرام، سرجمیں ملک ءِ کم آمدنی ءِ لوگانی واستہ 1400 ارب کلدار ابید سود آسان وام۔ سرجمیں بلوچستان ءَ درخواستانی زورگ برجاہ ایں۔ انوں وتی شناختی کارڈ نمبر ءَ 5771 ءِ سرا ایس ایم ایس بہ کن ات۔ احساس پروگرام ءُ نادرا ءِ ڈیٹا بیس ءَ چہ اہلیت ءُ شناس ءِ تصدیق ءَ پد وام دئیگ ءِ واستہ شمارا ایس ایم ایس ءِ وسیلہ ءَ ہال دئیگ بیت۔ گیشیں تفصیل ویب سائٹ ءِ سرا۔ کامیاب پاکستان، فلاحی ریاست ءِ نیمگ ءَ راجدپتری گامگیج، معاشی دیمروی، وشحال عوام۔ وزارت ہزانگ، حکومت پاکستان۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ السلام علیکم ناظرین، کوریڈور ریکارڈر میں خوش آمدید۔ چین پاکستان اقتصادی راہداری کے ساتھ منسلک کہانیاں ریکارڈ کرتے ہوئے میں ہوں زون۔ آج ہمارے پاس ہے۔ گزشتہ سال سی آئی آئی ای میں شرکت کرنے کے بعد شنگھائی میں ہمارے سٹور کی فروخت میں 40 سے 50 فیصد تک اضافہ ہوا۔ Salt lamps have never been introduced before in China on a big platform, you know. So we are the first one. Why we introduce a salt lamp? حال ہی میں شنگھائی، چین میں چوتھی چائنا انٹرنیشنل امپورٹ ایکسپو منعقد ہوئی، جہاں دنیا بھر سے جدید مصنوعات نمائش کے لیے رکھی جاتی ہیں۔ پاکستان کے بنے ہوئے روبوٹس اور دیگر مصنوعات کون سی ہیں؟ آئیے ہمارے ساتھ چلیے، ہم آپ کو شنگھائی چائنا انٹرنیشنل امپورٹ ایکسپو کے پاکستانی اسٹال کی سیر کراتے ہیں۔ چوتھی سی آئی آئی ای کا آغاز 4 نومبر کو شنگھائی میں ہوا۔ کل 58 ممالک اور تین بین الاقوامی تنظیموں نے ایونٹ کی آن لائن ملکی نمائش میں شرکت کی ہے اور 127 ممالک اور خطوں کی تقریباً 3000 کمپنیاں اپنی مصنوعات کو کاروباری نمائش میں لے کر آئی ہیں۔ انٹرپرائزز کے ساتھ ساتھ ان ممالک اور خطوں کی تعداد جو ایونٹ کی طرف راغب ہوئے ہیں، دونوں نے پچھلے سال تیسری سی آئی آئی ای کی تعداد کو پیچھے چھوڑ دیا ہے۔ جہاں تک چین کا تعلق ہے، ہم باقی دنیا کے ساتھ ترقی کے مواقع بانٹنے کے لیے اعلیٰ سطح پر وسعت دینے کے کھلے پن کو تبدیل نہیں کریں گے اور اقتصادی عالمگیریت کے لیے ہمارا عزم زیادہ وسیع، جامع، متوازن اور سب کے لیے فائدہ مند ہے۔ چین حقیقی کثیر الجہتی کی مضبوطی سے حفاظت کرے گا اور باقی دنیا کے ساتھ مارکیٹ کے مواقع شیئر کرے گا، اعلیٰ معیار کو فروغ دے گا اور دنیا کے مشترکہ مفادات کو مضبوطی سے برقرار رکھے گا۔ 4 سال سے پاکستان پہلی ایکسپو سے ہی بہت فعال پارٹنر رہا ہے۔ یہ ایکسپو واقعی منفرد ہے۔ یہ بیرونی ممالک اور غیر ملکی کمپنیوں کو موقع فراہم کرتی ہے کہ وہ مصنوعات کو فروغ دینے اور چین کو درآمد کرنے کے لیے نمائش میں حصہ لیں۔ سی آئی آئی ای میں سفیر معین الحق نے سی ای این کے رپورٹر کو بتایا کہ دنیا کے بیشتر ممالک اپنی مصنوعات برآمد کرنے کی کوشش کر رہے ہیں، جبکہ چین کا سی آئی آئی ای درآمد پر مبنی ہے۔ پاکستان نے گزشتہ 4 سالوں میں سی آئی آئی ای سے بہت فائدہ اٹھایا ہے۔ 4 سال پہلے پاکستان نے مہمان ممالک میں سے ایک کے طور پر پہلی سی آئی آئی ای میں اپنی ایکسپورٹ پر مبنی مصنوعات کے ساتھ آغاز کیا تھا۔ دوسری سی آئی آئی ای میں پاکستان کے پیتل کے سامان کی مانگ سپلائی سے زیادہ تھی۔ تیسرے سیشن میں سروس تجارتی نمائش کنندگان پہلی بار سامنے آئے۔ نمائش کے زمرے اور شکلوں میں مزید جدت آ گئی۔ اس سال سی آئی آئی ای کے ایک پرانے دوست کے طور پر پاکستان پہلی بار ہمالیائی نمک اور دیگر مسابقتی مصنوعات کے علاوہ پیکین، پائن نٹس اور دیگر میوہ جات کارپٹس کے ہمراہ لے کر آیا ہے۔ اس بار پاکستان سے سروس سے متعلقہ تجارتی نمائش کنندگان کی تعداد میں بھی اضافہ ہوا ہے۔ CIIE کے ذریعے پاکستان چینی صارفین کے لیے مزید اچھی مصنوعات لے کر آیا ہے اور یہ اس بات کی گواہی دیتا ہے کہ اس نے چین کی جانب سے درآمدات کو فعال طور پر کھولا ہے اور اس کو مسلسل توسیع دی ہے۔ پاکستان کے پاس جواہرات کے بے پناہ ذخائر موجود ہیں۔ اس چائنا انٹرنیشنل امپورٹ ایکسپو میں ہم نے زمرد کے پاکستانی نمائش کنندگانوں کو بھی دیکھا۔ آئیے اپنے رپورٹر کے ساتھ چلتے ہیں اور دیکھتے ہیں کہ اور کیا چیزیں رکھی گئی ہیں۔ GACC کے تازہ ترین اعداد و شمار کے مطابق 2021 میں جنوری سے ستمبر تک پاکستان سے چین کی درآمدات کی کل مالیت 2.5 بلین امریکی ڈالر تھی، جو ایک سال کے مقابلے میں 77 فیصد ہے۔ CIIE کے کیا منفرد فوائد ہیں اور یہ پاکستان کے لیے کیا فوائد لاتا ہے؟ پچھلے سال CIIE میں شرکت کے بعد شنگھائی میں واقع ہمارے اسٹور کی فروخت میں 40 سے 50 فیصد تک اضافہ ہوا ہے۔ عقیل چوہدری ایک پاکستانی جیولر ہیں، جنہوں نے 10 سال سے بھی زیادہ عرصہ قبل فیملی جیولری کے بزنس کو چین میں متعارف کرایا اور مسلسل 2 سال تک CIIE میں حصہ لیا۔ آپ نے اسے چین لانے کا منصوبہ کیوں بنایا؟ میں 2010 میں شنگھائی آیا اور میں نے سب وے میں خواتین کو زیورات پہنے دیکھا، تو میں نے سوچا کہ یہ اچھی مارکیٹ ہوگی۔ پاکستانی قیمتی پتھر چینی مارکیٹ میں کیوں کر اپنا اعلیٰ معیار برقرار رکھ سکتے ہیں؟ اس کا راز کیا ہے؟ فروخت میں اضافے کا سب سے بڑا حصے دار یاقوت ہے، اس کے بعد نیلم، ہیرے اور زمرد۔ سب سے پہلے ہم 30 سال سے زیادہ عمر کی خواتین کو مرکزی صارف گروپ سمجھتے ہیں۔ وہ عام طور پر 1 سے 3 گرام نیلم یا یاقوت کا انتخاب کرتی ہیں۔ دوسرا یہ کہ بہت سے یورپی ممالک نیلم کو منگنی کے نشان کے طور پر استعمال کرتے ہیں۔ ہم نے اس تصور کو چین میں بھی متعارف کرایا ہے۔ نیلم کو شادی کی سیریز کے طور پر بنایا ہے، جسے چینی صارفین بڑے پیمانے پر پہچانتے ہیں۔ GACC کے مطابق جنوری سے ستمبر 2021 تک پاکستان کی چین کو خام پتھروں کی برآمدات کا حجم 2020 میں اسی مدت کے مقابلے میں 9.6 گنا تھا۔ اس کے علاوہ روبی، نیلم، زمرد اور دیگر قیمتی یا نیم قیمتی پتھروں نے گزشتہ سال کے مقابلے میں صفر کامیابی حاصل کی ہے، جس کا کل تقریباً 5 لاکھ قیراط چین کو برآمد کیا گیا۔ چین کی جانب سے پاکستانی قیمتی اور نیم قیمتی پتھروں کی مانگ بڑھ گئی ہے۔ رنگین قیمتی پتھر چین میں کچھ بین الاقوامی برانڈ سٹورز میں مل سکتے ہیں۔ توقع ہے کہ وہ روایتی برانڈ سٹورز میں نظر آئیں گے۔ زیادہ مقبولیت کے ذریعے قیمتی پتھروں کی صارفین میں ان کی پہچان کو بہتر بنایا جا سکتا ہے۔ اس نے اس سال لیاؤننگ میں ایک کمپنی کے ساتھ CIIE پر معاہدہ کیا ہے۔ امکان ہے کہ وہ شنگھائی کے علاوہ لیاؤننگ میں بھی برانچ قائم کریں گے۔ رنگین قیمتی پتھروں کا معیار ہی ان کی قیمت کا صحیح تعین کرتا ہے اور عالمی پیشہ ورانہ تنظیموں کے جاری کردہ سرٹیفکیٹ کی مدد سے خام مال کے معیار کو ثابت کیا جا سکتا ہے۔ جیسا کہ ایک چینی کہاوت ہے کہ اچھے گھوڑے کو اچھی کاٹھی ملتی ہے۔ تیسرے فریق کی پیشہ ورانہ تشخیص کے بعد اعلیٰ معیار کے زیورات کو تشخیصی اداروں کے ذریعے جاری کردہ سرٹیفکیٹ ملتے ہیں۔ جواہرات کے لیے تشخیص یعنی ان کی اصلیت کا پتہ لگانا اہم ہے۔ مثلاً ہیرے اور زرکون ظاہری سطح سے ایک جیسے نظر آتے ہیں، لیکن ان کی قیمت میں بہت زیادہ فرق ہوتا ہے۔ لہٰذا سب سے اہم چیز نام، درجہ بندی اور کھرے اور کھوٹے کی پہچان ہے۔ زیورات کی تشخیص کا سرٹیفکیٹ ان کی اصل، رنگ، شفافیت کی وضاحت کرتا ہے، چاہے اسے اور بہتر بنایا گیا ہو، اور ہر ایک قیمتی پتھر کے جانچنے کے طریقے کی وضاحت کی جاتی ہے۔ صارفین اس سرٹیفکیٹ کے ذریعے ان جواہرات کے بارے میں فیصلہ کر سکتے ہیں کہ یہ خریدنے کے قابل ہیں یا نہیں۔ متعلقہ تشخیصی اداروں کا قیام اور بہتری بہت ضروری ہے۔ لیب بیس اور انسٹیٹیوشنل بیس مضبوط ہوں گے تو اور کافی بڑھے گا ایکسپورٹ ہمارا۔ ٹھیک ہے۔ اور مارکیٹ میں ہمارے جو تعداد ہے ایکسپورٹر کی، وہ تقریباً 250 سے 300 کے قریب یہ رجسٹرڈ ہے، اور باقی جو ایپسیا کے ساتھ یا All Pakistan Commercial Exporter Association of Precious and Semi Precious Stones, اس کے ساتھ جو رجسٹرڈ نہیں ہے، تو وہ آن اینڈ آف اگر ہم لگا دیتے ہیں، وہ تقریباً 900، 1000، 1200 سے وہ بھی بڑھ جاتے ہیں۔ اور کچھ ابھی جو ای کامرس میں انوالومنٹ ہوئی ہے۔ انسٹیٹیوٹ نہ ہونے سے لوگوں کو پروموٹ نہیں ہم کر سکتے، ان کو سمجھ نہیں آ رہی، ان میں شعور نہیں ہم لا سکتے۔ کیسے بتائیں کہ یہ کس طرح پتھر ہے، یہ قیمتی ہے، یہ قیمتی نہیں ہے، اس کی کوالٹی یہ ہے، یہ نہیں ہونی چاہیے۔ اگر پاکستانی جواہرات کو چینی مارکیٹ میں متعارف اور مقبول کرانا ہے تو انہیں چینی معیار پر پورا اترنے کے لیے پیکنگ یونیورسٹی یا China university of Jio sciences سے ان کے کھرے اور کھوٹے کی جانچ کروانا ہوگی۔ چائنا میٹرولوجی ایکریڈیشن کی تصدیقی مہر کے ساتھ معائنہ رپورٹ، مصنوعات کے معیار کی جانچ، نتائج اور عدالتی تشخیص کی رپورٹ ساتھ ہونی چاہیے۔ یہ چین میں جواہرات کی جانچ کا قومی اجازت نامہ ہے، جس کا مطلب یہ ہے کہ یہ معائنہ ایجنسی چین میں تسلیم شدہ ہے۔ دنیا کے تمام حصوں میں مصنوعات کی بہتر تشہیر کے لیے کامل نے رپورٹر کو بتایا کہ قیمتی پتھر بیچنے کے لیے یہ ضروری ہے کہ وہ مختلف ممالک اور ثقافتوں کے مطابق اپنی مصنوعات کو بنائے۔ یہ کاروبار کا بنیادی اصول ہے کہ جس ملک میں آپ کاروبار کریں، آپ کو وہاں کی ثقافت، کلچر اور لوگوں کی پسند اور ناپسند کے بارے میں واقفیت ہو۔ ہم جانتے ہیں کہ چینی لوگ قدرتی چیزوں کو زیادہ پسند کرتے ہیں، اسی لیے ہم نے کوشش کی ہے کہ جو مصنوعات یہاں فروخت کریں، وہ نیچرل عناصر سے بنائی گئی ہوں۔ آپ ہماری مصنوعات کو دیکھ سکتے ہیں کہ یہ تمام چیزیں چینی صارفین کی پسند کو مد نظر رکھ کر بنائی گئی ہیں۔ پاکستان میں زیورات کے کاروباری اداروں کو میرا مشورہ ہے کہ زیورات کا کاروبار محض فروخت کرنا نہیں ہے۔ زیورات کے کاروبار کے بارے میں سب سے پہلے جیولری آتی ہے اور دوسرا اعلیٰ معیار کی خدمت اور ہنر کی تربیت ہے۔ کام کا اہل عملہ صارفین کی بہتر خدمت کر سکتا ہے اور اس کے ساتھ زیورات کے بارے میں تبادلہ خیال کر سکتا ہے۔ تیسرا، مقبول ڈیزائن کی ضرورت ہے۔ تحقیق اور ترقی کے لیے ہمیں صنعت کے رجحان کو سمجھنے اور اس پر عمل کرنے کی ضرورت ہے۔ ہم پھر نقطۂ آغاز پر واپس آتے ہیں، ہنر کی بنیاد رکھنا، لہٰذا ہم زیورات کی فراہمی کے ساتھ شروع کر سکتے ہیں۔ اس طرح ہم supply, research and development, design, marketing سے لے کر برانڈ بلڈنگ تک صنعتی سلسلے میں شامل ہو سکتے ہیں۔ آخر میں ہم زیورات کے شعبے میں ایک اچھا کام کر سکتے ہیں۔ حالیہ برسوں میں 1990 اور 2000 میں پیدا ہونے والے دو نئے صارفین کے گروپوں کے مسلسل عروج کے ساتھ اور معیاری زندگی کے حصول میں مسلسل بہتری کے ساتھ لوگوں نے انفرادیت کا پیچھا کرنا شروع کر دیا ہے اور درزی کی بنی مصنوعات مختلف صارفین کے لیے ایک نیا فیشن بن چکی ہیں۔ اس وبا کے پھیلنے کے بعد ہم نے آن لائن بزنس شروع کیا۔ چین آن لائن تجارت کا بہت بڑا مرکز ہے اور بہت سے لوگوں نے ہمیں آن لائن دکان کھولنے کا مشورہ دیا، جو بہت سود مند رہا اور ہمارا کاروبار کا حجم خاصا بڑھ گیا۔ ہم لوگوں کو معیاری مصنوعات بیچ رہے ہیں اور چینی صارفین معیار کا بہت خیال رکھتے ہیں، اس لیے ہمارا کام خوب ترقی کر رہا ہے۔ چین میں جواہرات کی تراش کی سب سے بہترین اور جدید صنعتیں شینزن میں ہیں۔ وہاں بہت سے ہیرے اور جواہرات کو تراشنے والی فیکٹریاں ہیں۔ میرا خیال ہے کہ ہمیں جواہرات کے کچھ نمونے پاکستان سے لانا چاہیے اور ان کی چین میں جانچ کروانی چاہیے۔ پاکستانی جوہریوں کے لیے اگر وہ چینی مارکیٹ تک رسائی حاصل کرتے ہیں تو انہیں نہ صرف چینی صارف کے مزاج کو سمجھنا بلکہ انہیں چینی مارکیٹ کے قوانین کا ماہر ہونا بھی بہت ضروری ہے۔ حالیہ برسوں میں چینی آن لائن مارکیٹ میں چینی زیورات کا تناسب سال بہ سال بڑھ گیا ہے۔ اعداد و شمار کے مطابق لائیو سٹریمنگ میں زیورات کا شمار دوسروں میں چوتھے نمبر پر ہے، جو 8.43% ہے اور مستقبل میں اس کا تناسب بڑھ جانے کی توقع ہے۔ کچھ آن لائن سٹورز اپنے صارفین کو زیورات اور ان کو ٹھیک کرنے کی خدمات بھی فراہم کرتے ہیں۔ آپ آن لائن فروخت سے زیادہ منافع تبھی کما سکتے ہیں کہ جب آپ کی فروخت بڑے پیمانے پر ہو۔ مثلاً ایک عام دکان پر دن بھر میں درجنوں لوگ آتے ہیں، مگر اسی وقت میں آن لائن دکان پر آنے والے لوگوں کی تعداد ہزاروں میں ہوتی ہے۔ اس کے ساتھ ساتھ آن لائن دکان کی انٹرنیٹ کے ذریعے بڑے پیمانے پر تشہیر اور نمائش کی جا سکتی ہے۔ آن لائن فروخت ہونے والے زیورات کی فطری خصوصیات کی وجہ سے بہتر طریقے سے مصنوعات کی ضمانت نہیں دی جا سکتی ہے۔ ان کی لائیو سٹریمنگ میں، مثال کے طور پر 1 گھنٹے کی لائیو سٹریمنگ میں، وہ صارفین سے کچھ وعدے کرتے ہیں جو کہ کمپنی کے بیان کردہ دائرہ کار میں ہونا چاہیے۔ سب سے بڑا مسئلہ واپسی کا نظام ہے اور واپس ہونے کے بعد واپس کیے گئے سامان کے معیار کو کیسے یقینی بنایا جائے۔ قیمتی پتھروں اور جواہرات کی آن لائن خریداری کے لیے آپ کو قابل اعتماد تاجروں کا انتخاب کرنا چاہیے، خصوصاً جن کے پاس قیمتی پتھروں کی اصلیت کا تسلیم شدہ اجازت نامہ ہو۔ اس کے ساتھ ساتھ آپ کو خریداری کی رسید ضرور لینی چاہیے۔ پاکستانی زیورات کی چین میں پہچان نہ صرف ان کی شکل اور بناوٹ پر منحصر ہے، بلکہ زیورات کے لیے چینی لوگوں کی مانگ پر بھی منحصر ہے۔ زیورات کی پاکستانی کمپنیوں کو پہلے سے انتظامات کرنے چاہیے اور ہر جہت سے جدت اور ترقی جاری رکھنی چاہیے تاکہ برانڈ کو صحیح معنوں میں فروغ دیا جا سکے اور صارفین کو اسے مزید جاننے اور پسند کرنے کا موقع دیا جائے۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا، ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ السلام علیکم ناظرین، کوریڈور ریکارڈر میں خوش آمدید۔ میں ہوں زون۔ آج ہمارے پاس ہے گزشتہ سال CIIE میں شرکت کرنے کے بعد شنگھائی میں ہمارے اسٹور کی فروخت میں 40 سے 50 فیصد تک اضافہ ہوا۔ Salt lamps have never been introduced before in China on a big platform, you know. So we are the first one. Why we introduce a salt lamp? کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ غلام حسین شوہاز، 1957 ءَ، مچاپ شے زنگینی گورا، کہدا مزارے گسا ودی بوتگ۔ آئی ءَ بنداتی وانگ ءُ زانگ وتی میتگ ءَ در برتگ۔ SM arts college Karachi ءَ چہ BA ءُ کراچی یونیورسٹی ءَ چہ صحافت ءِ ڈگری گپتگ۔ آ کار ءُ روزگار ءِ درگت ءَ عمان ءَ شتگ ءُ ہمودا جاہمنند بوتگ۔ غلام حسین شوہاز ءَ بلوچی شاعری ءَ عہدی شاعری ءِ دروشم داتگ۔ آئی ءَ وتی شاعری ءِ تہا درستیں تہر کارمرز کتگ اَنت۔ غلام حسین شوہاز ءِ شاعری ءِ گیشتریں بہر راج دوستی ءَ گوں ہمگرنچ بوتگ۔ آئی ءِ دو شعری دفتر شنگ بوتگ اَنت۔ آہانی تہا جالبار ءُ جلہار ہوار اَنت۔ غلام حسین شوہاز 20 جولائی 2007 ءَ سلطنت آف عمان ءَ بیران بوتگ۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا، ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ کامیاب پاکستان ءِ بدولت بلوچستان ءِ ہر پاکستانی سوبمند۔ کامیاب پاکستان پروگرام سرجمیں ملک ءِ کم آمدنی ءِ لوگانی واستہ 1400 ارب کلدار ابید سود آسان وام۔ سرجمیں بلوچستان ءَ درخواستانی زورگ برجاہ اِنت۔ انوں وتی شناختی کارڈ نمبر ءَ 5771 ءِ سرا SMS بہ کن ات۔ احساس پروگرام ءُ نادرا ءِ ڈیٹا بیس ءَ چہ اہلیت ءُ شناس ءِ تصدیق ءَ پد وام دئیگ ءِ واستہ شمارا SMS ءِ وسیلہ ءَ ہال دئیگ بیت۔ گیشیں تفصیل ویب سائٹ ءِ سرا۔ کامیاب پاکستان، فلاحی ریاست ءِ نیمگ ءَ راجدپتری گامگیج، معاشی دیمروی، وشحال عوام۔ وزارت ہزانگ، حکومت پاکستان۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ما شمارا پیش داریں وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ۔ ما سر کنیں بلوچستان ءِ نوکتریں ہالاں، اھوالانی سرا سیاسی، چاگردی و مہلوک ءِ جاگیرانی بحث و تران ءِ سرا تبصرہ و تجزیہ۔ بریکنگ نیوز بہ باں یا ہمک روچی ہال، لس مہلوک ءِ جیڑہ، دہکان و دریا وردانی جاک و پریات، نودربرانی اڑ و جنجال و آئی سرا سرکار ءِ گامگیج۔ سی پیک گوادر ءِ مہلوک ءِ واستہ چونیں بدلی کاری و دمگ ءِ واستہ چے گیم چینجر ثابت بیت؟ سی پیک سرجمیں بلوچستان ءِ دیمروئی ءِ مانزمان۔ بلوچستان ءَ ہوار سندھ، پنجاب و خیبر پختونخوا ءِ سیاسی، چاگردی و معاشی معاملات بہ باں یا اسلام آباد ءِ بنجاہی سرکار ءِ چست و ایر۔ دود و ربیدگ، زبان و لبزانک ءِ دیمروئی دیگ ءَ وش نیوز ءِ کرد۔ جان سلامتی، سائنسدانانی نوکیں پٹ و پول، بدل بوانیں موسم ءِ رنگ و داب، لیب و گوازی ءِ ہال و وشکامی ءِ دنیا ءِ نوکیں تامر و ازمکارانی دزگٹی۔ ڈالر یا اسٹاک ایکسچینج ءِ جنجال، بیپاری چست ءُ ایرانی سرا انت مئے نگاہ۔ دنیا ءِ کنڈ کنڈا چے بوہگا انت، ما ہمک گپا ایر کنیں شمئے دیما۔ مئے ہمک ہال راستی ءَ گوں ہمگرنچ۔ بچاریت مئے وتی بلوچی چینل وش نیوز ءَ۔ جوڑ بوتگ بلوچ و بلوچستان ءِ محکمیں توار۔ ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ پاکستان کے قیمتی پتھر، پھل، میوہ جات اور چلغوزے بڑے اور درمیانے درجے کے شہروں میں رہنے والے نوجوان چینی صارفین کو بہت پسند ہیں۔ پاکستانی سوتی دھاگہ اور چمڑا چین کے متعلقہ صنعتوں کے لیے اہم خام مال ہے۔ پاکستان کے شاندار برف پوش پہاڑ، گہری وادیاں، شاندار تاریخی مقامات اور دلکش لوک رسم و رواج چینی سیاحوں کی بہت بڑی تعداد کو اپنی طرف متوجہ کر سکتے ہیں۔ چائنا انٹرنیشنل امپورٹ ایکسپو کا مقصد عالمی خریداروں کی توجہ حاصل کرنا ہے تاکہ زر مبادلہ کمایا جا سکے، اور اس سال کی ایکسپو میں پاکستان کی کس معیار کی مصنوعات نمائش کے لیے پیش کی جائیں گی؟ براہ کرم ہمارے ساتھ آئیے۔ Hello. Find Pakistan. Okay, here we go. See, we can see here, Pak person is Pakistan's products. Hello, sir. Hello sir, برائے مہربانی کیا آپ اپنی پروڈکٹ کا تعارف کرا سکتے ہیں؟ اس مرتبہ CIIE میں ہم لوگ پاکستان سے ان خاص چیزوں میں سے ایک لے کر آئے ہیں۔ یہ ہمالیہ نمک کا لیمپ ہے۔ یہ کمرے میں ہوا صاف رکھنے کے لیے بہت مشہور ہے۔ آپ جانتے ہیں کہ پاکستان گلابی نمک کی وجہ سے مشہور ہے اور اس کا مشہور مقصد ہوا صاف کرنا ہے۔ میں نے اس بارے میں کبھی سنا نہیں۔ وجہ یہ ہے کہ پاکستان میں ہزاروں سال تک ہمارے ہاں رواج رہا ہے کہ اس نمک والی دوائی کو اپنے گھروں میں رکھتے ہیں۔ روایتی طب میں کیونکہ جو لوگ ٹھیک طرح سے سانس نہیں لے سکتے، جیسا کہ بوڑھے اور بچے، ہم یہ لیمپ جلاتے ہیں اور اسے گرم کرتے ہیں، چنانچہ یہ ہوا صاف کرتا ہے اور پھیپھڑوں میں صاف ہوا جانے لگتی ہے۔ پاکستان میں یہ اس چٹانی نمک کا قدیم ترین استعمال ہے۔ اگر آپ کسی چینی شخص سے پوچھیں کہ کیا اس نے کبھی نمک کا لیمپ دیکھا ہے جسے کھایا جا سکتا ہے، تو جواب شاید نہیں ہے۔ ہمالیائی سالٹ لیمپ پاکستان میں ایک گھریلو نام ہے، لیکن یہ اب بھی چین میں ایک نیا پن ہے۔ جب یہ CIIE میں پہلی بار شامل ہوا تو اس نے کافی توجہ حاصل کی۔ Salt lamps have never been introduced before in China. اس سال نئی مصنوعات میں ہم نمک کے بنے ہوئے لیمپ لائے ہیں۔ یہ پہلا موقع ہے جب ہم چینی مارکیٹ میں نمک کے لیمپ متعارف کروا رہے ہیں۔ چائنا انٹرنیشنل امپورٹ ایکسپو میں ہم پہلی دفعہ شرکت کر رہے ہیں اور اس سے پہلے چین میں اتنے بڑے پلیٹ فارم پر سالٹ لیمپ کبھی متعارف نہیں کروائے گئے۔ تو گویا ہم سب سے پہلے یہ لیمپ یہاں لائے ہیں۔ اب سوال یہ ہے کہ ہم یہ نمک کے لیمپ ہی کیوں متعارف کروا رہے ہیں؟ دراصل یہ پوری دنیا کے لیے ایک نئی چیز ہے۔ یہ آج کل یورپ اور آسٹریلیا میں بہت مشہور ہیں، کیونکہ لوگ جانتے ہیں کہ یہ بہت مفید ہے۔ آپ یہاں جو کچھ دیکھ رہے ہیں وہ صرف ایک پتھر نہیں ہے، یہ نمک سے بنا ہوا ہے۔ یہ وہی نمک ہے جو آج کل انٹرنیٹ پر گلابی نمک کے نام سے مشہور ہے۔ ہمالیائی نمک کا لیمپ جسمانی آئنائزیشن کے ذریعے خشک نمک کے ایروسول کے ذرات کو اتار چڑھاؤ دیتا ہے، جس کے بارے میں خیال کیا جاتا ہے کہ وہ بے چینی کو کم کرتا ہے اور نیند کو بہتر بناتا ہے۔ اگر آپ کی نیند کا معیار اچھا نہیں ہے تو سالٹ لیمپ کا انتخاب کریں اور اسے گھر میں رکھیں تاکہ نیند بہتر ہو اور اس سے گھر کا ماحول بھی سجے گا۔ Number one, it's an air purifier. نمبر 1، یہ ہوا صاف کرنے والا آلہ ہے۔ آپ کو بہت زیادہ رقم خرچ کر کے ہوا کو صاف کرنے والے آلات خریدنے کی ضرورت نہیں ہے۔ آپ صرف نمک کا لیمپ خریدیں، اسے اپنے بستر کے پاس رکھیں، یہ گرم ہو جائے گا، یہ آپ کے آس پاس کی تمام نمی کو چوس لے گا اور اس عمل کے دوران یہ تمام منفی برق پاروں کو چوس لے گا۔ پھر نمک کی جلد پگھل جائے گی اور تازہ جلد نکل آئے گی۔ یہ ہوا صاف کرنے والا آلہ ہے۔ جب آپ اسے 3 سے 4 ماہ کے بعد اپنے بستر کے ساتھ لگائیں گے تو آپ محسوس کریں گے کہ آپ کی نیند دن بدن بہتر ہو رہی ہے۔ نمبر 2، اچھی صحت سے متعلق چیزیں یہ ہیں کہ یہ آپ کی نیند کو بہتر بناتا ہے۔ یہ جلد کی حفاظت کی مصنوعات میں بھی استعمال ہوتا ہے۔ اگر آپ ہر روز اس کے قریب سوتے ہیں اور آپ 20 سے 30 منٹ تک اس کی قربت میں سانس لیتے ہیں تو آپ محسوس کریں گے کہ نہ صرف آپ کا نظام تنفس بہتر ہو رہا ہے بلکہ آپ کی جلد بھی بہتر ہوتی ہے۔ اس کے اثرات پر تحقیق کی گئی ہے اور یہ باتیں سچ ثابت ہوئی ہیں۔ It's a salt rock. یہ چٹانی نمک کرسٹل کی مانند دکھتا ہے۔ ہم اسے نمک کا کرسٹل کہتے ہیں اور وہ اس کے اندر ایک چھوٹا سا لیمپ لگا دیتے ہیں۔ مگر جان لیجئے کہ یہ LED نہیں ہے، کیونکہ LED گرم نہیں ہوتی ہے۔ یہ ایک عام لیمپ ہے، بہت چھوٹا سا، جس میں صرف 10 یا 15 واٹ کا بلب لگا ہے، جو آپ اس پتھر میں لگاتے ہیں اور آپ دیکھتے ہیں کہ یہ کس طرح رنگ تبدیل کرتے ہیں۔ وہ آہستہ آہستہ اندر جاتا ہے اور رنگ بدلنا شروع ہو جاتا ہے۔ آپ دیکھیے، آپ اسے چھو سکتے ہیں، یہ بہت سخت ہے۔ آپ اسے دیکھ سکتے ہیں۔ جب یہ گرم ہوتا ہے تو بہت مفید ہوتا ہے۔ اگر یہ گرم نہیں ہے تو یہ ایک عام چٹان کی مانند ہے اور اس کا کوئی فائدہ نہیں ہے۔ یہ صرف اسی صورت میں فائدہ مند ہے جب یہ گرم ہوتا ہے، لہٰذا اسے گرم رکھنا چاہیے۔ Different design, different layers. ہمالیائی پنک نمک دنیا میں خالص ترین معدنی نمک کے طور پر جانا جاتا ہے۔ یہ انسانی صحت کے لیے مفید 15 معدنیات سے مالا مال ہے اور یہ ایک دم زندگی کی اہم ضرورت بن گئی ہے، جس کی یورپ میں اعلیٰ طبقے نے تلاش کی تھی۔ پھر چینی مارکیٹ میں ان پنک سالٹ لیمپس کی قیمتیں کیا ہیں؟ Like this, for example. مثال کے طور پر یہ چھوٹا، یہ 1 کلوگرام سے 2 کلوگرام تک کا ہے، تو اس قسم کا لیمپ تقریباً 200 یوان کا ہے۔ پھر آپ مزید وزنی دیکھیں گے، جیسے 3 سے 5 کلوگرام تک کے لیمپ، جن کی قیمت 400 سے 450 یوان ہے۔ پھر اس سے بھی بڑے لیمپ، جن کا وزن 5 سے 7 کلوگرام تک ہے اور قیمت 600 یوان تک بڑھ سکتی ہے۔ اور پھر ہمارے پاس 50 کلوگرام کا لیمپ ہے جو بہت بڑا ہے۔ پھر اس سے بھی بڑے ہیں، تو یہ سائز پر منحصر ہے۔ جیسے یہ ایک بہت بڑا ٹکڑا ہے جو آپ دیکھ رہے ہیں، یہ 3800 یوان کا ہے۔ تو کیا یہ پاکستان میں عام ہے؟ چینی گھروں میں یہ بہت کم پایا جاتا ہے، کیونکہ اس قسم کی چیز صرف پاکستان میں ہے، لہٰذا ہم اب چین میں اس کی مارکیٹ کو بڑھانے کی کوشش کر رہے ہیں۔ تو کیا آپ کو لگتا ہے کہ چینیوں کو یہ پسند آئے گا؟ کیونکہ ہمارے چینی صارفین کو پہلی بار دیکھنے سے پتہ نہیں چلتا کہ یہ کیا ہے، اس لیے وہ پہلے ہی اسے خریدنے کے لیے بے چین ہو جاتے ہیں۔ جب وہ اسے ایک ہفتے تک استعمال کرتے ہیں، وہ کہتے ہیں کہ یہ واقعی اچھا ہے، کیونکہ ہوا کی اس پاکیزگی کا اثر اتنا اچھا ہے کہ وہ آتے ہیں اور بار بار خریدتے ہیں اور اپنے دوستوں کو متعارف کراتے ہیں، اور پھر دوستوں کے دوستوں تک اس کا تعارف پہنچتا ہے، تو ان کا فیڈ بیک بہت اچھا ہے۔ 我是在电视上面看到的。 میں نے اسے ٹی وی پر دیکھا اور میرے گھر والوں نے اسے پسند کیا، لہٰذا ہم نے سوچا کہ ہم اسے آزمائیں گے۔ یہ ایک نئی بات ہے، یہ ماحول دوست ہے اور تناؤ کو دور کر سکتا ہے۔ میں نے اصل میں اسے اپنے والد کے لیے خریدا تھا۔ بیچنے والے نے یہ بھی بتایا کہ یہ سر درد کو دور کر سکتا ہے اور تناؤ کو کم کر سکتا ہے۔ میرے خیال میں یہ میرے لیے بہت پرکشش ہے۔ We have over five stores in Shanghai. Shanghai میں ہمارے پانچ سے زیادہ سٹورز ہیں اور ہمارے پاس آن لائن سٹور بھی ہے۔ ہم وہاں بھی فروخت کرتے ہیں۔ ہمارے پاس وی چیٹ سٹور ہے جو میرے صارفین کے لیے آسان ہے۔ اس سال کے آخر میں ہمارا تاؤباؤ پر بھی سٹور کھولنے کا منصوبہ ہے، کیونکہ پچھلے 4 سے 5 سالوں سے ہم اسے کسٹمر کے فیڈ بیک کے لحاظ سے جانچ رہے ہیں۔ تو یہ بہت مثبت ہے، یہ بہت اچھا ہے، تو یقینی طور پر ہم اگلے مرحلے میں تاؤباؤ پر بیچیں گے۔ اگرچہ سی آئی آئی ای میں پہلی بار پنک سالٹ لیمپ منظر عام پر آئے ہیں، مگر پاکستانی پنک نمک پہلی نمائش کے آغاز سے ہی ایک مقبول پروڈکٹ تھی، لہٰذا چینی صارفین اس سے واقف ہیں۔ حالیہ برسوں میں چینی درآمد کنندگان نے پاکستان سے براہ راست پنک سالٹ درآمد کرنے میں کوئی کسر نہیں چھوڑی۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ما شمارا پیش داریں وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ۔ ما سر کنیں بلوچستان ءِ نوکتریں ہالاں، اھوالانی سرا، سیاسی، چاگردی ءُ مہلوک ءِ جاگیرانی بحث ءُ تران ءِ سرا تبصرہ ءُ تجزیہ۔ بریکنگ نیوز بہ باں یا ہمک روچی ہال، لس مہلوک ءِ جیڑہ، دہکان ءُ دریا وردانی جاک ءُ پریات، نودربرانی اڑ ءُ جنجال ءُ آئی سرا سرکار ءِ گامگیج۔ سی پیک گوادر ءِ مہلوک ءِ واستہ چونیں بدلی کاری ءُ دمگ ءِ واستہ چے گیم چینجر ثابت بیت؟ سی پیک سرجمیں بلوچستان ءِ دیمروئی ءِ مانزمان۔ بلوچستان ءَ ہوار سندھ، پنجاب ءُ خیبر پختونخوا ءِ سیاسی، چاگردی ءُ معاشی معاملات بہ باں یا اسلام آباد ءِ بنجاہی سرکار ءِ چست ءُ ایر۔ دود ءُ ربیدگ، زبان ءُ لبزانک ءِ دیمروئی دیگ ءَ وش نیوز ءِ کرد۔ جان سلامتی، سائنسدانانی نوکیں پٹ ءُ پول، بدل بوانیں موسم ءِ رنگ ءُ داب، لیب ءُ گوازی ءِ ہال ءُ وشکامی ءِ دنیا ءِ نوکیں تامر ءُ ازمکارانی دزگٹی۔ ڈالر یا اسٹاک ایکسچینج ءِ جنجال، بیپاری چست ءُ ایرانی سرا انت مئے نگاہ۔ دنیا ءِ کنڈ کنڈا چے بوہگا انت، ما ہمک گپا ایر کنیں شمئے دیما۔ مئے ہمک ہال راستی ءَ گوں ہمگرنچ۔ بچاریت مئے وتی بلوچی چینل وش نیوز ءَ۔ جوڑ بوتگ بلوچ ءُ بلوچستان ءِ مھکمیں توار۔ بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا، ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں سونا کی بہترین کھادیں۔ شدا مرد گوں مزارا میڑینتا۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا، ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں سونا کی بہترین کھادیں۔ مئے وتی بلوچی چینل۔ نواب اکبر خان بگٹی 12 جولائی 1927 ءَ بارکھان ءَ ودی بوتگ۔ آئی ءِ کماش ءِ نام نواب مہراب خان بوتگ۔ نواب اکبر خان ءَ لاہور ءِ ایچی سن کالج ءَ وتی وانگ در برتگ۔ چریشی ءَ پد آئی ءَ وتی گیشیں وانگ آکسفورڈ یونیورسٹی ءَ در برتگ۔ 1946 ءَ وتی قبیلہ ءِ 19می سردار جوڑ بوتگ۔ 1958 ءَ وزیر مملکت ءِ بستار ءَ بنجاہی کابینہ ءَ ہوار بوتگ۔ 1973 ءَ بلوچستان ءِ گورنر بوتگ۔ 1988 ءَ بلوچستان ءِ صوبائی اسمبلی ءِ باسک گچین بوتگ۔ فروری 1989 ءَ بگر داں اگست 1990 ءَ بلوچستان ءِ سروزیر بوتگ۔ 1993 ءِ لس گچین کاریاں چہ ڈیرہ بگٹی ءَ قومی اسمبلی ءِ باسک گچین بوتگ۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ آئی ءَ اردو زبان ءِ بائیکاٹ کتگ ءُ وتی ماتی زبان بلوچی ءَ گشتانک داتگ۔ 2005 ءَ ڈاکٹر شازیہ خالد واقعہ ءَ پد نواب بگٹی ءَ ریاست ءِ ہلاف ءَ توار چست کت ءُ دیم پہ کوہ ءَ رپت۔ 26 اگست 2006 ءَ کوہلو ءِ دمگ تراتھانی ءَ آئی ءَ شہیدی ءِ جام نوش کت۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں سونا کی بہترین کھادیں۔ 稀有的，然后我们的那个就是粉盐。 یہ سب درآمد شدہ ہیں۔ تمام درآمد شدہ مصنوعات اصل پیکجنگ میں ہیں، جو CIIE کی خصوصیات کی عکاسی کرتی ہیں۔ ظاہری طور پر گلابی نمک کی سطح سنگ مرمر جیسی ہے اور اس کی پروسیسنگ ٹیکنالوجی بھی بہت خاص ہے۔ CIIE میں ہم یقینی طور پر توجہ حاصل کرنا چاہتے ہیں، کیونکہ بہت سارے گاہک اسے دیکھنے آئیں گے۔ اس کے علاوہ اس کا ذائقہ بہت اچھا ہے، لہٰذا ہم اسے ایک فیچر پروڈکٹ کے طور پر دکھانا چاہتے ہیں اور اسے اپنے تمام صارفین سے متعارف کرانا چاہتے ہیں۔ 16年去加拿大旅游， جب میں نے 2016 میں کینیڈا کا سفر کیا اور وہاں اپنے بچوں کو اسکول بھیجا تو انہوں نے جو کچھ سپر مارکیٹ میں فروخت کیا وہ گلابی نمک تھا۔ تب مجھے اس نمک کے بارے میں معلوم ہوا۔ یہ ہمالیہ سے حاصل ہونے والا معدنی نمک ہے جو ہماری صحت کے لیے اچھا ہے۔ اس وقت ہم نے یہ نمک کھانا شروع کر دیا اور ہم نے اسے کینیڈا سے درآمد کر کے بیچنا بھی شروع کر دیا۔ Oh, Pakistani textile products and Pakistani scarf because here. Pink نمک کے علاوہ پاکستانی ٹیکسٹائل بین الاقوامی مارکیٹ میں سب سے زیادہ مسابقتی اشیاء میں سے ایک ہیں۔ جہاں تک قالینوں کا تعلق ہے، مشینیں صرف ایک درجن سے زیادہ رنگ پیدا کر سکتی ہیں، جبکہ پاکستان روایتی دستی بنائی اور رنگنے کی تکنیک استعمال کر کے درجنوں رنگوں کو رنگ سکتا ہے۔ It's all done by hand, as you can see. Scarf سارے کے سارے ہاتھ سے بنائے جاتے ہیں اور آپ دیکھ سکتے ہیں، یہاں پر یہ سارے اسکارف ہیں۔ ہمارے پاس کشمیری ہے اور یہ تمام ہاتھ سے تیار کردہ ہے۔ اس طرح کا ایک قالین بنانے میں تقریباً ایک سال لگ جاتا ہے۔ ہم اپنے پرانے اور نئے گاہکوں سے ملنے کے منتظر ہیں، کیونکہ CIIE کاروبار کے لیے بڑے پلیٹ فارمز میں سے ایک ہے، جہاں ہمیں بہت سے گاہک مل سکتے ہیں۔ اس سال کی ایکسپو کے بارے میں میں امید کرتا ہوں کہ یہ بہترین رہے گی، جیسا کہ یہ ماضی میں ہوتی تھی، لیکن وائرس کی وجہ سے یہ قدرے متاثر ہو سکتی ہے۔ مگر جہاں تک بات ہے چین کی، تو یہ وائرس کی صورتحال سے بہت اچھی طرح نمٹ رہا ہے۔ انہوں نے اس پر بڑا اچھا قابو پا لیا ہے۔ میں مثبت سوچ رکھنے والا بندہ ہوں، اس لیے مجھے امید ہے کہ ہر چیز معمول پر آ جائے گی۔ پاکستان میں ہاتھ سے بنا ہوا قالین بنانے میں اوسطاً ایک یا دو مزدوروں کو 3 سے 4 مہینے لگتے ہیں۔ اگرچہ کچھ مینوفیکچررز قالین بننے کے لیے مشینوں کا استعمال کرتے ہیں، جس سے وقت اور لاگت کی بچت ہوتی ہے، لیکن مشین سے بنے ہوئے قالین رنگنے اور پیٹرن کی ٹیکنالوجی میں ہاتھ سے بنے ہوئے قالین کا مقابلہ نہیں کر سکتے۔ قیمت میں بہت زیادہ فرق ہے۔ اگر آپ کم معیاری مصنوعات کی تلاش میں ہیں تو وہ 1000 RMB سے شروع ہو سکتی ہیں، اور اگر آپ اچھا قالین دیکھ رہے ہیں تو وہ 1 لاکھ RMB تک جا سکتے ہیں، بلکہ اس سے زیادہ کے بھی ہو سکتے ہیں۔ یہ جو ہے، یہ 2.5 میٹر لمبا اور 3.5 میٹر چوڑا ہے، اور یہ ہم 4000 RMB کا بیچ رہے ہیں۔ ہمارے پاس بڑی مارکیٹ ہے۔ چینی گاہک زیادہ سے زیادہ اس مارکیٹ میں آ رہے ہیں۔ ان کی زیادہ دلچسپی قالینوں میں ہے، کیونکہ اب چینی لوگوں نے اپنے نئے گھر بنانا شروع کر دیے ہیں۔ ہر چینی کا یہ خواب ہے کہ ان کا اپنا گھر ہو۔ چنانچہ جب ان کا اپنا گھر ہوتا ہے تو ان کا اگلا کام یہ ہوتا ہے کہ اپنے گھر کو سجائیں، اس لیے قالین ان کی پہلی چوائس ہوتا ہے۔ مغربی لوگ اکثر مشرقی ممالک کے ہاتھ سے بنے ہوئے تمام قالینوں کو مشرقی قالین کہتے ہیں، لیکن در حقیقت ہر ملک اور خطے کے ہاتھ سے بنے ہوئے قالین رنگوں کے ملاپ اور پیٹرن کے لحاظ سے اپنی منفرد خصوصیات رکھتے ہیں۔ تیز رنگوں اور گھنے نمونوں کے ساتھ ساتھ یہ ہاتھ سے بنے ہوئے قالین افغانستان سے آتے ہیں۔ میرا نام علی فیض ہے اور میں افغانستان سے ہوں۔ میں CIIE میں دوسری بار آیا ہوں۔ میں افغانستان کے ہاتھ سے بنے ہوئے قالین لایا ہوں، جو افغانستان کے مختلف علاقوں سے اور مختلف رنگوں کے بہت منفرد ڈیزائن والے ہیں، اور ہم کسٹمر کی ڈیمانڈ کے مطابق بھی ڈیزائن بناتے ہیں۔ ہم گاہکوں کی ضروریات کے مطابق قالین بناتے ہیں۔ علی فیض نے گزشتہ سال پہلی بار CIIE میں شرکت کی اور چین میں اپنے پہلے گاہک بنائے۔ افغان قالین کے روایتی فوائد، جیسے قدرتی رنگ کو چینی صارفین کی ترجیحات کے ساتھ بہتر طریقے سے جوڑنے کے لیے اس نے اس سال کی CIIE میں ایک حسب ضرورت منصوبہ شروع کیا۔ وہ امید کرتا ہے کہ چین کے ساتھ افغانستان کی تجارت پٹڑی پر ہے۔ افغان قالین اور دیگر خاص سامان لاجسٹک اخراجات میں مزید کمی کے تیسرے نمبر سے گزرے بغیر براہ راست چین کو برآمد کیا جا سکتا ہے۔ افغان قالین کی خصوصیات کے بارے میں اس کے پاس بتانے کے لیے بہت کچھ ہے۔ اگر کوالٹی کی بات کریں تو یہ بہت ہی منفرد ہے۔ مثال کے طور پر، اگر آپ ہمارے قالینوں میں سے کوئی استعمال کریں تو آپ اسے کم از کم 50 سال تک استعمال کر سکتے ہیں۔ آپ دیکھیں کہ اس کا رنگ خراب نہیں ہوگا، اور اگر آپ اسے رکھیں تو آپ زیادہ عرصے تک اسے رکھ سکتے ہیں۔ دوسری چیز یہ ہے کہ یہ کلچر بھی اپنے ساتھ لاتا ہے۔ ہم قالین میں اپنا اتحاد، کلچر اور دیگر سماجی قدریں بھی بنتے ہیں، تاکہ ہم دنیا کو صرف یہ قالین کی صنعت ہی متعارف نہ کروائیں۔ سب سے خاص بات یہ کہ علی چین کی کمیونسٹ پارٹی کے قیام کی 100ویں سالگرہ منانے کے لیے اپنے ڈیزائن کردہ ٹیپسٹری اور بہت سے افغان دیہاتیوں کے ہاتھ سے بنے ہوئے ٹیپسٹری لائے تھے۔ یہ ٹیپسٹری بہت سی مشکلات کے بعد افغانستان سے شنگھائی بھیجی گئی۔ ہاں، یہ ایک خاص تحفہ ہے جو ہم نے اس برس چین کے لیے بنایا ہے۔ دراصل ہم صرف ایک ہی کمپنی ہیں، واحد غیر ملکی کمپنی جس نے یہ قالین بنایا ہے۔ میں نے چار پیس بنائے اور اب اس وقت یہاں پر CIIE میں ہمارے پاس دو پیس ہیں۔ میں نے اسے بنانے کے لیے اس پر بہت سخت محنت کی اور ہم نے اسے افغانستان سے چین بھیجا۔ یہ بہت پیچیدہ تھا، لیکن پھر بھی ہم نے اسے بنا لیا۔ اب یہاں یہ ہمارے پاس ہے اور مجھے امید ہے کہ چینی دوست اسے پسند کریں گے۔ آج کا کوریڈور ریکارڈر یہیں تک۔ دیکھنے کے لیے شکریہ۔ ملتے ہیں اگلی بار۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ استاد عبدالستار 1935 ءَ لیاری ءَ ودی بوتگ۔ آئی ءِ کہول ءَ روہیرکپتی بلوچستان ءِ شہر بمپور ءَ چہ لڈ ءُ بار کتگ، کراچی ءِ دمگ لیاری ءَ جاہمنند بوتگ۔ آئی ءَ چہ کسانی ءَ ساز ءُ زیمل ءَ گوں حب بوتگ۔ بنداتی وانگ ءُ زانگ ءَ پد آئی ءَ استاد نظر محمد ءِ شاگردی ءَ ساز ءُ زیمل ءِ پڑ ہیل گپتگ۔ چرشی ءَ پد یک جوانیں گشندہ یے بستار ءَ آئی ءَ وتی ازم پیش داشتگ۔ ای ایم آئی گرامافون کمپنی آئی ءِ توار ءَ چہ متاثر بوتگ ءُ گوں آئی ءَ رابطہ ئے کتگ۔ آئی ءِ اولی سوت دل کنتے پریات ریکارڈ کنگ بوت۔ اے سوت ءِ نامدار بوگ ءَ پد ای ایم آئی گرامافون کمپنی ءَ آئی ءِ بازیں سوت ریکارڈ کنائینت۔ استاد ستار ءِ سوتانی بازیں سی ڈی ءُ نوار شنگ بوتاں۔ آئی ءِ شاگردانی تہا قاسم امین، عارف بلوچ، امام بخش مجنو، شوکت مراد، شاہ جان داؤدی، امام بخش مستانہ ءُ دگہ بازیں نام ہوار انت۔ استاد ستار بلوچ 71 سال ءِ عمر ءَ 14 اپریل 2006 ءَ لیاری ءِ دمگ گل محمد لین ءَ بیران بوت۔ بلوچ راج آئی ءِ وشیں توار ءَ چہ زبہر بوت۔ شارا پوش، شالکا مشموش۔ ما شمارا پیش داریں وش نیوز ءَ گوں نوکیں دروشمے ءَ۔ ما سر کنیں بلوچستان ءِ نوکتریں ہالاں، اھوالانی سرا، سیاسی، چاگردی ءُ مہلوک ءِ جاگیرانی بحث ءُ تران ءِ سرا تبصرہ ءُ تجزیہ۔ بریکنگ نیوز بہ باں یا ہمک روچی ہال، لس مہلوک ءِ جیڑہ، دہکان ءُ دریا وردانی جاک ءُ پریات، نودربرانی اڑ ءُ جنجال ءُ آئی سرا سرکار ءِ گامگیج۔ سی پیک گوادر ءِ مہلوک ءِ واستہ چونیں بدلی کاری ءُ دمگ ءِ واستہ چے گیم چینجر ثابت بیت؟ سی پیک سرجمیں بلوچستان ءِ دیمروئی ءِ مانزمان۔ بلوچستان ءَ ہوار سندھ، پنجاب ءُ خیبر پختونخوا ءِ سیاسی، چاگردی ءُ معاشی معاملات بہ باں یا اسلام آباد ءِ بنجاہی سرکار ءِ چست ءُ ایر۔ دود ءُ ربیدگ، زبان ءُ لبزانک ءِ دیمروئی دیگ ءَ وش نیوز ءِ کرد۔ جان سلامتی، سائنسدانانی نوکیں پٹ ءُ پول، بدل بوانیں موسم ءِ رنگ ءُ داب، لیب ءُ گوازی ءِ ہال ءُ وشکامی ءِ دنیا ءِ نوکیں تامر ءُ ازمکارانی دزگٹی۔ ڈالر یا اسٹاک ایکسچینج ءِ جنجال، بیپاری چست ءُ ایرانی سرا انت مئے نگاہ۔ دنیا ءِ کنڈ کنڈا چے بوہگا انت، ما ہمک گپا ایر کنیں شمئے دیما۔ مئے ہمک ہال راستی ءَ گوں ہمگرنچ۔ بچاریت مئے وتی بلوچی چینل وش نیوز ءَ۔ جوڑ بوتگ بلوچ ءُ بلوچستان ءِ محکمیں توار۔ مئے وتی بلوچی چینل۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ السلام علیکم، چہ وش نیوز ءَ من زینب عمر۔ دلگوش کنیں سرحالاں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیار ایں، درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچبر این آر او نہ داں۔ ملک ءِ ہما دمگ کہ پدمنتگاں، آہانی دیمروئی ءِ واستہ کار کنیں۔ پدمنتگیں دمگاں 5 سالانی تہا درستیں گیش دیمروئی کن انت۔ ملک ءِ بازیں دمگ پدمنتگی ءُ نیزگاری بازیں۔ سندھ اسمبلی ءِ بلدیاتی ترمیمی بل منظور، بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن ءِ زہرشانی، اپوزیشن ءَ بل ءِ کاپی درتگاں ءُ دور داتگاں۔ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی ءَ رولنگ ءَ بلدیاتی بل ءِ گوں تفاقی ءَ منظور بوگ ءِ جار جتگ۔ بل ءِ سرا گورنر سندھ ءَ ایراد گپتگ۔ بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن گلاں اسپیکر ءِ ڈائس انگر کتگ ءُ ایجنڈا ءِ کاپی درتگاں۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ اے بل ءِ گیشیں ترمیم ءِ گنجائش است، ایوان ءَ جاک ءُ سلوات کنگ اپوزیشن ءِ کاریں، بل ءِ ترمیم کنوک درستیں منتخب نمائندہ آں۔ اپوزیشن یک رندے پدا لسانیت ءِ بندات کتگ۔ پیپلز پارٹی ءَ درست ءَ گیش ووٹ گپتگ ءُ اسمبلی اتکگ۔ مزن وزیر عمران خان ءَ گوں امریکی سینیٹ ءِ چار باسکی ڈل ءِ گند ءُ نند، ڈل ءَ سیبسٹین اینگس کنگ ءُ رچرڈ بر، جان کارن ءُ بنجمن ساس ہوار بوتگاں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ گوں امریکہ ءِ درستیں پڑاں سیادی مھکم کنگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ مزن وزیر ءَ افغانستان ءِ انسانی بحران ءِ معاشی تباہی ءِ دارگ ءِ واستہ امریکہ ءَ زور داتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءَ ثاقب نثار ءِ صادق ءُ امین بوت کن، راج ءِ بوت نہ کن۔ عمران خان منا چہ کم ٹیکس داں۔ 300 کینال ءِ ہرچ ءُ درچ ءَ چہ کجا پورا کن؟ گوشگ بیت کہ عمران خان ءِ ہرچ ءُ درچ ءَ کجام اے ٹی ایم ءَ پورا کن؟ ہما شرطانی سرا پی ٹی I ءَ دری ملکانی وام زرتگ، اے شرط ایوان ءَ پیش کنگ بہ باں۔ عمران خان ءِ نااہلی ءُ بے سوبی ءِ سبب ءَ پاکستان ءِ وت واکی ءِ سودا کنگ بوتگ۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ شاہ پیٹرول پمپ ءِ نزیک ءَ سیاسی ءُ چاگردی راہشون امام الدین ساسولی ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ بیران۔ تیرگواری ءِ آسر ءَ امام الدین ساسولی سک ٹپی بوتگ۔ آ گوں نگیگی جاوراں سول اسپتال ڈیرہ مراد جمالی ءَ سر کنگ بوتگ۔ آئی ءَ اودا ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ سیالکوٹ ویل ءِ پژدر ءَ دزگیر بوتگیں ملزمانی کیس ءِ ہمک روچ ءِ بنیاد ءَ جیل ءِ توکا گوش دارگ ءِ فیصلہ۔ سیالکوٹ ویل ءَ سری لنکا ءِ شہری ءِ کوش ءَ دزگیر بوتگیں ملزمانی بندی جاہ ءَ ٹرائل کنگ ءِ فرمان شنگ کنگ بوتگ۔ سیالکوٹ پولیس ءَ کیس گوش دارگ ءِ واستہ آمید گس ءِ تہی کارانی وزیر ءِ وسیلہ ءَ درخواست جم داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ پیٹرولیم لیویز ءُ سیلز ٹیکس ءِ گیشی ءَ ہر چیز ءِ نہاد گران بیت۔ سرکار چوں گوشیت وردنانی چیزانی نہاد گیشی کنگ نہ بیت۔ I am F ءَ گوں کولبندی ءِ شرط چیر دئیگ بوتگاں کتگ ءُ گوشتگ کہ سرکار I am F ءَ گوں کتگیں کولبند ءِ درچ ءَ یک دگہ منی بجٹے پیش کنگ ءَ انت۔ Peoples party I am F ءُ سرکار ءِ منی بجٹ ءَ رد کنت۔ بختیار آباد ءَ کچھی واٹر سپلائی اسکیم فیز 1 ءَ ماہے لکھاں کلدار ءِ کرپشن ءِ انکشاف بوتگ۔ محکمہ پی ایچ ای ءِ اسٹاف ءَ ناجائز کنکشن داتگ ءُ لکھاں کلدار ءِ رشوت زرتگ۔ دومی نیمگ ءَ بختیار آباد ءُ بھاگ ناڑی ءِ مہلوک پہ ترمپے آپ ءَ تلوسگ ءَ انت۔ جعفر آباد ءَ پنجاب ءَ چہ کوئٹہ ءَ روکیں ٹرین ورناہے لگت داتگ، نوجوان سک ٹپی بوتگ۔ گوں نگیگی جاور ءَ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ۔ ہالانی رد ءَ ٹپی بوتگیں مرد ءَ لوگی جیڑہانی سبب ءَ وتکشی کنگ ءِ کوشست کرتگ۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ اے پی سی ویل ءِ کیس ءِ سرکار ءِ رپورٹ جم کنائینگ ءِ واستہ 3 ہفتگانی مہلت دیگ بوتگ۔ اے پی سی کیس ءِ گوشدارگ ءِ زمستان ءِ موکل ءَ پد گوشدارگ ءِ گمان انت۔ چریشی ءَ پیسر سپریم کورٹ ءَ سرکار ءَ عمل درآمد رپورٹ ءِ 4 ہفتگانی نیام ءَ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ مستونگ ءَ آروس ءَ روکیں مردمانی گاڑی چپی بوتگ، یک مردمے بیران ءُ 24 ٹپی بوتگ ءُ لہتے ٹپیانی جاور نگیگ انت۔ ویل مستونگ ءِ دمگ پریشکرم ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ءَ ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ سر کتگ انت۔ لاہور ءِ بینکنگ آمید گس ءَ ایف آئی اے منی لانڈرنگ ءِ مقدمہ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ ہوار اے دگہ ملزمانی ہلاف ءَ چالان جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ بینکنگ آمید گس ءِ جج اسلم گوندل ءَ کیس گوش داشتگ۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ادارکی ضمانت ءِ میعاد ءِ ہلاس بوگ ءَ پد آمید گس ءَ پیش۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءُ مسلم لیگ ءِ راہشون گوشتگ کہ عمران نیازی ءِ ہلاف ءَ دروگ، گران بہائی ءُ کرپشن ءِ ایف I R king بوتگ۔ پی ٹی I ءَ نوکیں پاکستان ءِ نام ءَ کوہنیں پاکستان تباہ کتگ۔ اے سرکار ءِ ہلاف ءَ ہمک فورم ءَ جہد کنیں، بائدیں آصف زرداری بچاریت ءُ بیان بدنت، مروچی گران نہادی ءِ شرح 18 درسد انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ 19 دسمبر ءَ بوؤکیں او آئی سی دیوان ءِ تیاری سرجم کنگ بوتگ ءُ اے دیوان افغانستان ءِ جاورانی سرا پاکستان ءَ بوگ ءَ انت۔ دیوان ءَ افغانستان ءِ مہلوک ءِ کمک ءِ واستہ گامگیج زورگ بیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 11 مردم بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28823 ءَ سر۔ چرے وبا ءَ تنیگت ءَ 1288761 مردم اثرمند بوتگ انت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 50859 ٹیسٹ کنگ بوتگ انت۔ جس فصل کو اگانے میں مہینے لگے، اس کو منٹوں میں پھینک دیا۔ جس کی پیداوار بڑھانے میں سالوں کی تحقیق اور سوچ بچار لگی، اس کو ایک خیال میں ٹھکرا دیا۔ غذا کی قدر کرو، کسان کی قدر کرو۔ یہ کسان تو ایف ایف سی کے ساتھ اپنی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ اور کیا آپ آنکھیں کھول کر سوتے جا رہے ہیں؟ 40 سال سے ایف ایف سی سونا یوریا، سونا D A P, F F C D A P, S O P, M O پی، سونا زنک اور بوران جیسی بااعتماد کھادوں اور مختلف مفت فارم ایڈوائزری سہولیات سے کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا، ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کامیاب پاکستان ءِ بدولت بلوچستان ءِ ہر پاکستانی سوبمند۔ کامیاب پاکستان پروگرام سرجمیں ملک ءِ کم آمدنی ءِ لوگانی واستہ 1400 ارب کلدار ابید سود آسان وام۔ سرجمیں بلوچستان ءَ درخواستانی زورگ برجاہ اِنت۔ انوں وتی شناختی کارڈ نمبر ءَ 5771 ءِ سرا ایس ایم ایس بہ کن ات۔ احساس پروگرام ءُ نادرا ءِ ڈیٹا بیس ءَ چہ اہلیت ءُ شناس ءِ تصدیق ءَ پد وام دئیگ ءِ واستہ شمارا ایس ایم ایس ءِ وسیلہ ءَ ہال دئیگ بیت۔ گیشیں تفصیل ویب سائٹ ءِ سرا۔ کامیاب پاکستان، فلاحی ریاست ءِ نیمگ ءَ راجدپتری گامگیج، معاشی دیمروی، وشحال عوام۔ وزارت ہزانگ، حکومت پاکستان۔ فصل چاہے کوئی بھی ہو، آپ کے ساتھ ہے ایف ایف سی کھادیں اور F F C form advisory service. زمین اور پانی کے مفت ٹیسٹ کروائیں اور جانیے کہ کب سونا یوریا، سونا D A P, F F C D A P, S O P, M O پی، سونا زنک اور بوران کی کتنی ضرورت ہے۔ زمین کی متوازن غذا اور صحیح کھاد کا صحیح استعمال آپ کے پیسے اور محنت بچا سکتا ہے اور آپ کی ہر فصل کو سونا بنا سکتا ہے۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ سونا اور F F C D A پی کھاد، مضبوط بنیاد، بھرپور پیداوار۔ دوسری تمام کھادوں کی نسبت زیادہ خوراکی اجزاء کی دستیابی، جڑوں کا پھیلاؤ، شگوفوں اور تنے کی بہترین نشوونما، پھل اور بیج کی جسامت اور وزن میں اضافہ۔ سونا اور F F C D A پی سے بھرپور جھاڑ اور بہتر پیداوار سے ہو کاشتکار خوشحال۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا، ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے۔ سونا یوریا۔ دلگوش کنے سرجمیں حالاں۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیاریں، درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں۔ ادا نوکتریں حال ءَ دئیں کہ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیاریں، درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچ برا این آر او نہ داں۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیاریں، ما درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچ بر این آر او نہ داں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گوں گپ ءُ تران کنگ ءَ تیاراں، درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچ بر این آر او نہ داں۔ ملک ءِ ہما دمگ کہ مدت مندیں کہ آہانی دیمروئی ءِ واستہ کار کناں، پدمنتگیں دمگ 5 سالانی تہا درست ءَ گیش دیمروئی کناں۔ ملک ءِ بازیں دمگ ءَ پدمنتگی ءُ نیزگاری بازیں۔ پاکستان ءِ راجدپتر ءَ ما درست ءَ گیش زر ورناہانی وانگ ءُ زانگ ءِ سرا ہرچ ءُ درچ کنگ ءَ ایں۔ سرکار 62 لکھ مردماں اسکالرشپ داں۔ میانوالی ءِ یونیورسٹی ءِ بنشت ایر کنگ ءَ مراگش ءَ تران کنان ءَ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ میانوالی ہمینچو دیمروئی دئیگ بیت کہ ہچ دور ءَ نہ بوتگ۔ میانوالی ءِ مہلوک چہ بنیاد ءَ منی ہمراہ انت۔ نمل یونیورسٹی ءَ ما وتی ذاتی ہرچ ءُ درچ ءَ جوڑ کتگ۔ ایشی ءِ تہا پاکستان ءِ کنڈ کنڈ ءَ مردم وانگ ءَ آں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ کورونا ءِ سبب ءَ ملک ءَ گران بھائی گیش بوتگ۔ گران بھائی ملک ءِ مستریں جیڑہ ایں۔ کورونا ءَ تیوگیں دنیا اثرمند کتگ ءُ 1982 پد امریکہ ءِ راجدپتر ءِ مستریں گران بھائی اتکگ۔ عمران خان ءَ گوشتگ کہ ما گوں شما وعدہ کتگ کہ پاکستان یک وتواکیں ملکے جوڑ بیت ءُ وتی فیصلہاں وت کاں۔ عمران خان ءَ گوں امریکی سینیٹ ءِ چار باسکی ڈل ءَ گند ءُ نند کتگ۔ سینیٹر اینکس کنگ، رچرڈ برلسز ءُ جان کارن ءُ بیجن ساس ہوار بوتگاں۔ چار سینیٹرز سینیٹ سلیکٹ کمیٹی برائے انٹیلیجنس باسکاں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ گوں امریکہ ءِ درستیں پڑاں سیادی مھکم کنگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ امریکی دمگ ءِ ایمنی ءِ ہاترا وتی کرد ءَ ادا بکاں۔ عمران خان ءَ گوشتگ کہ پاکستان گوں امریکہ ءَ وتی سیادیاں قدر ءِ نگاہ ءَ چاریت۔ دوئیں ملکانی واستہ جوانیں سیادی، ایمنی ءُ سلامتی ءُ وشحالی باز ارزشت داراں۔ مزن وزیر ءَ افغانستان ءِ انسانی بحران ءُ معاشی تباہی ءِ دارگ ءِ واستہ امریکہ ءَ زور داتگ ءُ آ وتی کرد ءَ جوانیں وڑے ءَ ادا بکاں۔ مزن وزیر ءَ ڈل ءِ نیمگ ءَ ہندوستان ءِ کشمیر ءِ انسانی حقانی ہلاف ورزی ءِ بابت ءَ سرپد کتگ ءُ گوشتگ کہ آر ایس ایس ءِ پالیسی دمگ ءِ ایمنی ءِ واستہ باز ہترناک ءَ۔ سندھ اسمبلی ءَ بلدیاتی ترمیمی بل منظور، بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن ءَ زہرشانی درشان کتگ، بلے بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن گل ءَ اسپیکر ءِ ڈائس انگر کتگ ءُ ایجنڈا ءِ کاپی درتگ ءُ دور داتگاں۔ سندھ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ اے بل ءَ گیشی ترمیم ءِ گنجائش است ایں۔ ایوان ءَ جاک ءُ سلوات کنگ ءَ اپوزیشن ءِ کار ایں۔ نے بلدیاتی ترمیمی بل منظور کر لیا۔ بل کی منظوری کے دوران اپوزیشن نے احتجاج کیا۔ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی نے رولنگ میں بلدیاتی بل متفقہ طور پر منظور ہونے کا اعلان کیا۔ بل پر گورنر سندھ نے اعتراض کیا تھا۔ بلدیاتی ترمیمی بل کی مرحلہ وار منظوری کے دوران اپوزیشن جماعتوں نے اسپیکر کے ڈائس کے سامنے احتجاج کیا، ایجنڈے کی کاپیاں پھاڑ دیں اور بل نامنظور کے نعرے لگائے۔ ترمیمی بل کی شق کے مطابق کراچی سمیت سندھ کے چھ ڈویژنل ہیڈ کوارٹرز میں ٹاؤن بنائے جائیں گے۔ ٹاؤنز اور میونسپل کمیٹیز کے چیئرمینز کا انتخاب شو آف ہینڈ کے ذریعے ہوگا۔ بلدیاتی کونسل کے چیئرمینز کا الیکشن سیکرٹ بیلٹ سے کرانے کا شق واپس لے لیا گیا۔ بلدیاتی ترمیمی بل میں بلدیاتی کونسل کو نو صوبائی محکموں کے امور میں اختیار دیا گیا۔ سندھ پولیس کے امور میں منتخب بلدیاتی کونسلز کو شامل کیا جائے گا۔ بل کے مطابق ایس ایس پی متعلقہ بلدیاتی چیئرمین سے رابطے کا پابند ہوگا۔ پولیس کے امور اور امن امان سے متعلق پولیس افسران رپورٹ بلدیاتی کونسل کو دیں گے۔ پراسیکیوشن، پولیس ایڈمنسٹریشن اور کرمنل کیسز میں بلدیاتی نمائندوں کا اختیار نہیں ہوگا۔ وزیر اعلیٰ سندھ سید مراد علی شاہ نے اسمبلی میں خطاب کرتے ہوئے کہا کہ اپوزیشن نے ایک بار پھر لسانیت شروع کر دی ہے۔ یہ قبضے قبضے کے نعرے لگا رہے ہیں۔ کیا ہم منتخب ہو کر نہیں آئے اسمبلی میں؟ پیپلز پارٹی سب سے زیادہ ووٹ لے کر اسمبلی میں آئی ہے، جبکہ لسانیت کرنے والا لندن بیٹھا ہے۔ یہ لوگ ان کی سوچ ذہنوں سے نکال نہیں سکے۔ انہوں نے مزید کہا کہ یہ کہا گیا کہ ناصر شاہ دوسری جگہ کا ہے اور وہ یہاں کے فیصلے کر رہا ہے۔ ناصر شاہ سندھ کا ہے اور صوبے کی ہی فیصلے کرے گا۔ ہم اکثریت میں ہیں، صوبے کے فیصلے ہم کریں گے، ہمیں پاکستان کا حصہ سمجھو۔ رپورٹ شیر اعظم، وش نیوز، کراچی۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءِ ثاقب نثار ءِ صادق و امین بوت کاں، راج ءِ بوت نہ کاں۔ عمران خان منا چہ کم ٹیکس داں۔ 300 کنال ءِ ہرچ و درچ ءَ چہ کجا پورا کاں؟ گوشگ بہ بیت کہ عمران خان ہرچ و درچ ءَ کجام اے ٹی ایم ءَ پورا کاں؟ ہما شرطانی سرا پی ٹی I ءَ دری ملک ءَ وام زرتگ، اے شرط ایوان ءَ پیش کنگ بہ باں۔ عمران خان ءِ نااہلی و بے سوبی ءِ سبب ءَ پاکستان وتواکی ءِ سودا کنگ بوتگ۔ رسانکدراں گوں تران کنان ءَ عمران خان ءَ گوشتگ کہ عمران خان ملک ءِ راجدپتر ءَ درست ءَ گیش وام زرتگ، وام زورگ ءِ سرا وت کشی ءِ گپ کنوک پاکستان ءِ پنڈوک جوڑ کتگ۔ عمران خان پاکستان ءِ چندہ ءِ سرا چلائینگ ءَ اِنت۔ بنجاہی سرکار ءَ کراچی ءَ مئے سرا لٹ ءُ کٹ کنائینتگ۔ ما ہچبر سیکیورٹی ادارہ مخالفین ءِ سرا لٹ ءُ کٹ کنگ ءِ فرمان نہ داتگ اَنت۔ سرکار ءِ ادارہ کارمرز کنگ بوگ ءَ اَنت۔ سیالکوٹ ویل ءِ پژدر ءَ دزگیر بوتگیں ملزمانی کیس ءَ ہمک روچ ءِ بنیاد ءَ جیل ءِ توک ءَ گوشدارگ ءِ فیصلہ کنگ بوتگ اَنت۔ سیالکوٹ ویل ءَ سری لنکا ءِ شہری کوش ءِ دزگیر بوتگیں ملزمانی بندی جاہ ءَ ٹرائل کنگ ءِ فرمان شنگ کنگ بوتگ۔ سیالکوٹ پولیس ءَ کیس گوشدارگ ءِ واستہ آمید گس ءَ تہی کارانی وزیر ءِ وسیلہ ءَ درخواست جم داتگ۔ زانگ بہ بیت کہ سیالکوٹ ویل ءَ تنیگت ءَ 34 مزنیں ملزم دیما اتکگ اَنت ءُ اے دگہ ملزمانی ویڈیو ہم شنگ کنگ بوگ ءَ اِنت۔ سپریم کورٹ ءَ اے پی ایس ویل ءِ کیس ءَ سرکار ءَ اے پی ایس ءِ سرا رپورٹ جم کنائینگ ءِ واستہ 3 ہفتگانی مہلت داتگ۔ اے پی ایس کیس ءِ گوشدارگ ءِ زمستان ءِ موکل ءَ پد گوشدارگ ءِ گمان اِنت۔ چریشی ءَ پیسر سپریم کورٹ ءَ سرکار ءَ عمل درآمد رپورٹ ءِ 4 ہفتگانی نیام ءَ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ سپریم کورٹ ءِ ڈیڈ لائن 10 دسمبر بوتگ، سرکار ءَ چہ آمید گس ءَ گیشیں وہد لوٹگ ءِ درخواست کتگ۔ زانگ بہ بیت کہ مزن وزیر ءَ شہید بوتگیں چکانی مات ءُ پت ءَ گوں گند ءُ نند کتگ ءُ کمیٹی جوڑ کتگ۔ لاہور ءِ بینکنگ آمید گس ءَ ایف آئی اے منی لانڈرنگ ءِ مقدمہ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ ہوار ایدگہ ملزمانی ہلاف ءَ چالان جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ بینکنگ آمید گس ءِ جج اسلم گوندل ءَ کیس گوش داشتگ۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ادارکی ضمانت ءِ میعاد ءِ ہلاس بوگ ءَ پد آمید گس ءَ پیش بوتگ اَنت۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ جست کتگ کہ ایف آئی اے ءِ وکیل ءَ گوستگیں کیس ءِ گوشدارگ ءَ آمید گسی دائرہ اختیار ءِ سرا ایراد گپتگ، بلے انگت ءَ ایشی ءِ سرا ہچ وڑیں فیصلہ نہ بوتگ۔ آمید گس ءَ ایف آئی اے ءِ سرا دلگرانی درشان کتگ ءُ گوشتگ کہ آمید گسی دائرہ اختیار ءِ فیصلہ ءَ پیسر ایف آئی اے ءَ چالان اسپیشل سینٹرل جج ءِ گورا جم داتگ۔ اے آمید گسی فرمان ءِ ہلاف ایں۔ بینکنگ آمید گس ءَ مروچی مقدمہ ءِ چالان ءِ پیش کنگ ءِ فرمان داتگ۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر و مسلم لیگ نون ءِ راہشون عمران نیازی ءِ ہلاف ءَ دروگ، گران بہائی و کرپشن ءِ ایف I R king بوتگ۔ پی ٹی I ءَ نوکیں پاکستان ءِ نام ءَ کوہنیں پاکستان تباہ کتگ۔ اے سرکار ءِ ہلاف ءَ ہمک فورم ءَ جہد کنی، بائدیں آصف زرداری بچاریت و بیان بدا۔ حمزہ شہباز ءَ لاہور ءَ رسانکدراں گوں تران کنان ءَ گوشتگ کہ مزن وزیر ءَ بیان داتگ کہ درستاں کم گران نہادی پاکستان ءَ۔ مروچی گران نہادی ءِ شرح 18 درسد ءَ۔ ہزانگ ءِ سلاہکار ءِ گوشگ انت کہ گران نہادی انگت ءَ گیش بی، نوں درستانی احتساب کنگ بی۔ عمران نیازی ہرچ وڑ ءَ تچگ ءَ نیلیں۔ حمزہ شہباز ءَ گوشتگ کہ مہلوک ءَ جست کنگ بی کہ چنچو وہد ورگ ورگ ءَ آں۔ 1 کروڑ نوکری دئیگ ءِ وعدہ کنوک عمران نیازی ملک ءِ مستریں مافیا ایں۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءِ شاہ پیٹرول پمپ ءِ نزیک ءَ سیاسی و چاگردی راہشون و بیپاری امام الدین ساسولی ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ بیران بوتگ۔ تیرگواری ءِ آسر ءَ امام الدین ساسولی سک ٹپی بوتگ۔ آ گوں نگیگیں جاور ءَ سول اسپتال ڈیرہ مراد جمالی ءَ سر کنگ بوتگ۔ آئی ءَ اودا ٹپانی درد نہ سگتگ انت و بیران بوتگ۔ آئی ءِ جنازہ ءِ نماز شہید عبدالغفار سیال کرکٹ گراؤنڈ ءَ وانگ بوتگ۔ جنازہ ءَ مہلوک ءِ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ گش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا۔ ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا۔ ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ بارکھان شہر ءَ جوڑ کتگیں پبلک ٹوائلٹ بدحالی ءِ آماچ ءَ، چریشی سبب ءَ مسافر ءُ مہلوک جنجالانی آماچ ءُ دومی نیمگ ءَ فٹ پاتھ ءِ سرا مزنیں کنڈانی سبب ءَ کجام وہدی ویلے پیش کئیت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ شہر میں بنائے گئے پبلک ٹوائلٹ مسافروں اور مقامی لوگوں کے استعمال کے لیے بنائے گئے، مگر بعض کے تالے لگے ہوئے ہیں اور ایک پبلک ٹوائلٹ استعمال کے لیے کھول دیا گیا، وہ بھی بدحالی کا شکار ہے۔ صفائی کے ناقص انتظامات کی وجہ سے مسافروں اور مقامی لوگوں کو شدید پریشانی کا سامنا ہے، جبکہ روڈ کنارے بنے ہوئے فٹ پاتھ بھی بدحالی کا شکار ہیں۔ جگہ جگہ گزرے سوراخ بنے ہوئے ہیں، جس کی وجہ سے کئی حادثات پیش آ چکے ہیں اور ان بنائے ہوئے سوراخوں میں کئی معصوم بچے گر کر زخمی بھی ہوئے ہیں۔ مسافر اور مقامی لوگوں نے حکومت وقت سے مطالبہ کیا کہ پبلک ٹوائلٹ کے جو تالے لگے ہوئے ہیں، انہیں کھول دیا جائے اور جو بدحالی کا شکار ہیں، ان کی صفائی کی جائے اور عملے کے خلاف محکمانہ کارروائی کی جائے تاکہ مسافروں اور مقامی لوگوں کو استعمال میں آ سکیں اور روڈ کنارے بنائے گئے فٹ پاتھ بھی جگہ جگہ گرے سوراخوں کو بند کیا جائے تاکہ مزید جانی نقصان سے بچا جا سکے۔ وش نیوز، بارکھان۔ بختیار آباد ءَ کچی واٹر سپلائی اسکیم فیز 1 ءَ ماہی لکھاں کلدار ءِ کرپشن ءِ انکشاف بوتگ۔ محکمہ پی ایچ ای ءِ اسٹاف ءَ ناجائز کنکشن داتگ ءُ لکھاں کلدار ءِ رشوت زرتگ۔ دومی نیمگ ءَ بختیار آباد بھاگ ناڑی ءِ مہلوک پہ ترمپ ءِ آپ ءَ تلوسگ ءَ انت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ آباد میں کچی واٹر سپلائی اسکیم فیز 1 میں ماہانہ لاکھوں روپے کرپشن کی جا رہی ہے۔ ڈیرہ مراد تا بختیار آباد کچی واٹر سپلائی کی مین پائپ لائن سے محکمہ پی ایچ ای کے عملے کی ملی بھگت سے مختلف دیہاتوں اور بااثر افراد کو ناجائز کنکشنوں کے ذریعے پانی کی فراہمی کا سلسلہ جاری ہے۔ واضح رہے کہ سب انجینئر، وال مین سمیت عملے کی ملی بھگت سے ہوٹل مالکان نے گزشتہ کئی ماہ سے مین پائپ لائن سے ناجائز کنکشن لگا کر پانی کے تالاب بھر لیے، جبکہ دوسری جانب بختیار آباد اور بھاگ ناڑی کی غریب اور مظلوم عوام پانی کی بوند بوند کو ترس رہی ہے۔ بختیار آباد اور بھاگ ناڑی کے عوامی حلقوں نے وزیر اعلیٰ بلوچستان میر عبدالقدوس بزنجو، صوبائی وزیر P H E Rashid Baloch, secretary P H E سمیت تمام ذمہ داران سے نوٹس لے کر بختیار آباد اور بھاگ ناڑی کی مظلوم عوام کو پینے کے پانی کی فراہمی کو یقینی بنانے اور مین پائپ لائن سے ناجائز کنکشن فراہم کرنے والے کرپشن میں ملوث محکمہ پی ایچ ای کے عملے کے خلاف قانونی کارروائی کرنے کی اپیل کی ہے۔ وش نیوز، بختیار آباد۔ خاران ءَ 8 سال ءَ پیسر 8 سالی چک کفایت اللہ ءِ بازیابی ءِ ہلاف ءَ آئی کہول ءِ مردماں مہلوک ءِ مزنیں کچے ءِ ہمراہی ءَ خاران پریس کلب ءِ دیما چیف چوک ءَ مزنیں روانکے کشتگ۔ اے درگت ءَ سول سوسائٹی ءَ ہوار مہلوک ءَ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ 8 سالہ کفایت اللہ کی بازیابی کے حوالے سے لواحقین کی طرف سے احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی پریس کلب سے ہوتے ہوئے چیف چوک میں احتجاجی مظاہرے کی شکل اختیار کر گئی۔ ریلی میں مختلف سیاسی جماعتوں، سول سوسائٹی، وکلا برادری، علماء کرام سمیت خواتین اور بچوں نے بڑی تعداد میں شرکت کی۔ احتجاجی ریلی سے مختلف سیاسی پارٹیز اور سول سوسائٹی کے رہنماؤں نے خطاب کرتے ہوئے کہا کہ 25 جولائی 2018 کو عام انتخابات میں یونین کونسل راسکو کے پولنگ اسٹیشن ہولنکی کے مقام پر نامعلوم افراد نے معصوم کفایت اللہ کو اغوا کیا تھا، جو کہ تاحال لاپتہ ہیں۔ ان کے لواحقین شدید پریشانی اور ذہنی ڈپریشن کا شکار ہیں۔ انہوں نے کہا کہ اس حوالے سے FIR بھی درج کی گئی، اس کے باوجود تاحال یہ بچہ بازیاب نہیں ہو سکا۔ اس سلسلے میں گزشتہ دنوں خاران پریس کلب میں احتجاجی کیمپ بھی لگایا گیا۔ انہوں نے کہا کہ اس احتجاجی ریلی کے بعد ہمیں انصاف نہیں ملا تو مزید احتجاج کو وسیع کریں گے۔ انہوں نے حکومت پاکستان، آرمی چیف، چیف جسٹس آف پاکستان اور صوبائی حکومت سے اپیل کی کہ وہ معصوم کفایت اللہ کی بازیابی میں اپنا بھرپور کردار ادا کریں۔ انہوں نے کہا کہ ظلم کی ایک حد ہے، ایک معصوم بچے کی آخر کس کے ساتھ دشمنی ہو سکتی ہے؟ حکومت وقت ان کی بازیابی میں اب تک ناکام ہوئی ہے۔ وش نیوز، خاران۔ واشک ءَ 2016 ءَ صوبائی سرکار ءِ نیمگ ءَ شہر ءِ براہداری ءِ منصوبہ ءِ ہواریں بازیں پڑ ءَ 7 سال گوزگ ءَ پد ہم ہچ دیمروئی کار نہ بوتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ میں 2016-17 کو صوبائی حکومت کی جانب سے شہروں کی خوبصورتی کے منصوبے میں شامل 1 کروڑ کی لاگت سے پارک تعمیر کی گئی۔ 7 سال گزر جانے کے باوجود پارک کسی کی سیر و تفریح کے کام نہ آ سکے۔ پارک میں سبزہ زار کا نام و نشان نہیں، جبکہ پارک میں لگائے گئے برائے نام چند درخت سوکھ گئے۔ پارک میں نصب جھولوں کو زنگ لگ گئے، جھولے زمین سے اجڑ گئے۔ واشک پارک کچروں کا آماجگاہ بن چکا ہے۔ پارک کا کام نامکمل ہے اور 7 سالوں میں کسی بھی حکومتی ادارے نے پارک کی جانب سے کوئی توجہ نہیں دی اور نہ ہی پارک کے تعمیراتی کام میں کوئی چیک اینڈ بیلنس رکھا گیا۔ پارک کو فعال بنانے کے لیے کوئی بھی حکومتی اقدامات نہیں اٹھائے گئے، جس کے باعث واشک جیسے پسماندہ ترین ضلع میں لوگوں، خصوصاً چھوٹے بچوں اور بچیوں کو سیر و تفریح کے لیے کوئی جگہ میسر نہیں۔ واشک کے سماجی حلقوں نے صوبائی حکومت کے ذمہ داران سمیت ضلعی انتظامیہ سے مطالبہ کیا کہ واشک پارک کے کام کو مکمل کیا جائے۔ وش نیوز، واشک۔ ڈیرہ بگٹی ءِ مزن دگ تباہ حالی ءِ آماچ ایں۔ اے مزن دگ ءِ سرا کروڑ ءَ کلدار ایر کنگ بوتگ، بلے گیشتریں زر ور ءُ چر ءِ آماچ بوتگاں۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ ڈیرہ بگٹی میں مین شاہراہ خستہ حالی کا شکار، کروڑوں روپوں کے بجٹ ہڑپ کر دیے گئے ہیں۔ ڈیرہ بگٹی شہر میں داخل ہونے والا مین روڈ پاکستان چوک اور FC school, college اور عدالت تک روڈ ٹوٹ پھوٹ کا شکار ہے۔ پاکستان چوک سے چاروں اطراف جانے والا روڈ مکمل طور پر تباہی کا منظر پیش کر رہا ہے، جبکہ اس کے ساتھ سیوریج لائن جو سڑکوں کے اطراف مکمل طور پر گندگی کے ڈھیروں سے بھر گئے ہیں، جبکہ سیوریج کا گندا پانی شہر کے مین روڈ پر آنے سے لوگوں کو پریشانی کا سامنا کرنا پڑ رہا ہے، جبکہ پاکستان چوک کے اطراف روڈ کے ٹوٹ پھوٹ کی وجہ سے لوگوں کو بھی مشکلات درپیش ہیں، جس کی وجہ سے جو لوگ خریداری کے لیے آتے ہیں تو روڈ ٹوٹ پھوٹ اور خستہ حالی کی وجہ سے گاڑیوں میں اکثر اوقات حادثہ رونما ہوتے ہیں۔ کیمرہ مین ٹیم کے ساتھ صدام حسین، وش نیوز، ڈیرہ بگٹی۔ بختیار آباد ءَ پبلک مڈوائفری اسکول سبی نودربر چہ بنکی آسراتی ءَ زبہریں، نرسنگ ہاسٹل ءَ ہم صفائی ءِ جوانیں نظام نیست۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ آباد میں جہاں پر پبلک ہیلتھ مڈوائفری اسکول سبی کی طالبات بنیادی سہولیات سے محروم ہیں، نرسنگ ہاسٹل میں ناقص صفائی اور گندا پانی پینے کی وجہ سے مڈوائفری اسکول میں نرسنگ کی کورس کرنے والی طالبات مختلف بیماریوں میں مبتلا ہونے لگی ہیں۔ کمروں کا برا حال ہے، کچن میں سہولیات کا فقدان ہے، گٹروں کا پانی باہر ابلنے کی وجہ سے طالبات سخت پریشانی کا شکار ہیں۔ گندا پانی، ناقص صفائی، ٹوٹی ہوئی الماریاں نرسنگ کورس کرانے والے ادارے کی ناکامی کا منہ بولتا ہوا ثبوت ہے۔ مڈوائفری نرسنگ اسکول میں زیر تعلیم طالبات گندا پانی پینے اور ناقص صفائی کی وجہ سے مختلف بیماریوں میں مبتلا ہیں، جن کی وجہ سے طالبات کی تعلیم شدید متاثر ہو رہی ہے۔ صفائی نہ ہونے کے باعث ہاسٹل کے گٹروں کا گندا پانی صحن میں ابل رہا ہے۔ سیوریج کی پائپیں ٹوٹی ہوئی ہیں، کچن میں کوئی سہولیات نہیں۔ عرصہ دراز سے کی جانے والی وائٹ واش بھی ماند پڑ گئی ہے۔ طالبات اپنے کمروں کی صفائی کے ساتھ ساتھ صحن اور باتھ روم کی صفائی بھی خود کرنے پر مجبور ہیں۔ مڈوائفری اسکول سبی میں زیر تعلیم نرسنگ کی طالبات نے حکام بالا سے نرسنگ ہاسٹل میں سہولیات دینے کی اپیل کی ہے۔ وش نیوز، بختیار آباد۔ اورنگی ٹاؤن ءَ بلدیاتی ترمیمی بل ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ اے درگت ءَ پاک سرزمین پارٹی ءِ چیئرمین مصطفی کمال ءَ گوشتگ کہ مہلوک اے بل ءِ ہلاف ءَ دگانی سرا در اتکگ۔ پیپلز پارٹی ءِ دور فرعون ءِ دوریں، مہلوک ءَ ہچ وڑیں آسراتی رسگ ءَ نئیں۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ میں بلدیاتی ترمیم بل کے خلاف احتجاجی مظاہرے سے خطاب کرتے ہوئے چیئرمین پی ایس پی سید مصطفی کمال کا کہنا تھا کہ ہمیں شوق نہیں کہ ہماری مائیں، بہنیں اور بزرگ سڑکوں پر کھڑے ہو کر احتجاج کریں، لیکن میری قوم مظلوم ہے، مظلوم کھڑے ہو گئے ہیں۔ حکمرانوں، انسان کے بچے بنو، تمہارے ظلم کا اختتام قریب ہے۔ گھر میں بیٹھ کر صرف نمازیں پڑھنے اور دعائیں کرنے سے ظالم نیست و نابود نہیں ہوتا، ظالم کے سامنے کھڑے ہونا ہوتا ہے، تب ہی جا کر ظالم نیست و نابود ہوتا ہے۔ آج کے دور کا فرعون پیپلز پارٹی ہے، جس نے 13 سال میں پانی، تعلیم، روزگار، اسپتال اور جینے کا حق بھی چھین لیا ہے۔ پی ایس پی ان لوگوں کی جماعت ہے جو وقت کے فرعونیت کے سامنے کھڑے ہوئے ہیں۔ سیاسی جماعتوں پر تنقید کرتے ہوئے چیئرمین پی ایس پی مصطفی کمال کا کہنا تھا کہ جب ہیلو چل رہی تھی تب ہم آئے تھے۔ خالد مقبول 9-0 پر پریس کانفرنس کر رہے تھے۔ آج سندھی، مہاجر، بلوچ، پٹھان آپس میں نہیں لڑ رہے۔ یہ پی ایس پی کی وجہ سے ہی پی ایس پی کے کارکنان نے قربانیاں دی ہیں۔ ہم نے قربانی اس لیے نہیں دی تھی کہ اس شہر کو زرداری کی جاگیر بنا دیا جائے۔ نئے بلدیاتی ترمیمی بل کے ذریعے پیپلز پارٹی نے سب اداروں پر قبضہ کر لیا ہے اور آئین کی خلاف ورزی ہے، انسانی حقوق کی سنگین خلاف ورزی ہے۔ چیئرمین پی ایس پی مصطفی کمال نے کہا کہ ہم اس سیاہ بل کو ریاست کے خلاف ایک سازش سمجھتے ہیں۔ 2013 کے بلدیاتی قانون کو بھی نہیں مانتے۔ آج ایم کیو ایم والے مگر مچھ کے آنسو رو رہے ہیں۔ آج ایم کیو ایم والے مگر مچھ کے آنسو رو رہے ہیں۔ انہوں نے 2013 اپنے ہاتھوں سے کراچی کو پیپلز پارٹی کو بیچ دیا۔ ایم کیو ایم نومبر 2014 تک پیپلز پارٹی کے ساتھ حکومت میں تھی۔ ہڑتال کرنے والی ایم کیو ایم نے کراچی کے لٹنے پر ایک احتجاج بھی نہیں کیا اور آج پیپلز پارٹی نے بچا کچا نظام بھی چھین لیا ہے۔ پاکستان کی عدلیہ، پارلیمنٹ میں بیٹھے حکمرانوں، ریاست چلانے والوں، سنو، یہ شہر لاوارث نہیں۔ ہم کسی رحمان ملک کی کال پر ڈھیر ہونے والے نہیں۔ ہم کوئی ڈیل کے ذریعے واپس بھی نہیں جائیں گے۔ 2013 اور 2021 کے قانون کو منسوخ کرواؤ اور 2001 کا قانون بحال کرواؤ۔ پیپلز پارٹی جمہوری دہشت گرد ہے جو کل کے دہشت گرد آج بنا رہی ہے۔ آج اس شہر کے پڑھے لکھے نوجوان خودکشی کر رہے ہیں، 3 کروڑ خودکشی نہیں کریں گے۔ چیئرمین کا کہنا تھا کہ پاکستان کو بحرانوں سے نکالنے کے لیے ہم حل پیش کرتے ہیں، جس میں کراچی کا بھی حل ہے۔ شیر اعظم، وش نیوز، کراچی۔ جعفر آباد ءَ پنجاب ءَ چہ کوئٹہ ءَ روکیں ٹرین ورناہے لگت داتگ، نوجوان سک ٹپی بوتگ۔ گوں نگیگی ءَ جعفر آباد ءِ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ۔ ہالانی رد ءَ ٹپی بوتگیں مرد لوگی جیڑہانی سبب ءَ وتکشی کنگ ءِ کوشست کتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ کے ریلوے اسٹیشن کے قریب پنجاب سے کوئٹہ جانے والی ٹرین جعفر ایکسپریس کی زد میں آ کر نوجوان شدید زخمی ہو گیا۔ واقعے کے بعد زخمی شخص کو ڈی ایچ کیو اسپتال ڈیرہ اللہ یار منتقل کر دیا گیا، جہاں پر زخمی شخص کی شناخت غوث بخش بھٹی کے نام سے ہوئی ہے۔ ذرائع کے مطابق زخمی شخص نے گھریلو ناچاکی کی بنا پر خودکشی کرنے کی کوشش کی، تاہم واقعے کی اصل وجہ تاحال سامنے نہ آ سکی۔ پولیس واقعے کی مزید تفتیش کر رہی ہے۔ وش نیوز، جعفر آباد۔ کیچ ءِ ڈپٹی کمشنر ءِ سروکی ءَ کرونا ءِ دار ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ افسر ءُ ڈاکٹراں بہر زرتگ ءُ دیوان ءَ اسسٹنٹ کمشنر، ڈی ای او، ایم ایس، انجمن تاجران، علماء کرام، ٹرانسپورٹرز، محکمہ جان سلامتی ءِ جاہگیر ءُ ایدگراں بہر زرتگ۔ دیوان ءَ اے گپ دیما اتکگ کہ تربت ءَ کرونا گوں ترندی ءَ شنگ بوان انت۔ تنیگت ءَ تربت ءَ کرونا وائرس ءِ سئے نوکیں کیس دیما اتکگ انت۔ کیچ کچ ءَ گیش بوت کن ءُ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ کرونا گرودار کنگ ءِ واستہ ویکسینیشن کنگ بیت۔ اگاں کسے ویکسین نہ کت گڑا آ کارگس ءُ بازار بینک ءَ درآیگ بیت۔ جیکب آباد ءَ پاکستان پیپلز پارٹی ءِ جار ءَ پد گران بھائی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ مہلوک گران بھائی ءِ ہلاف ءَ مزنیں کساس ءَ دگانی سر ءَ در اتکگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ پاکستان پیپلز پارٹی کی جانب سے مرکزی کال پر جیکب آباد کے زیرو پوائنٹ پر احتجاج کرتے ہوئے دھرنا دیا گیا اور قومی شاہراہ کو ٹریفک کے لیے بند کر دیا گیا۔ احتجاج کی قیادت وزیر اعلیٰ سندھ کے مشیر اعجاز جکھرانی اور ضلعی صدر لیاقت خان لاشاری سمیت دیگر نے کی۔ احتجاجی دھرنے میں لیڈیز ونگ کی خواتین اور جیالوں نے بڑی تعداد میں شرکت کرتے ہوئے وفاقی حکومت کے خلاف نعرے بلند کیے۔ باقی حکومت نے کون سا ریلیف دیا ہے؟ بلکہ لوگ اس سے تنگ ہو گئے ہیں۔ اب جو گزشتہ گورنمنٹس ہیں، انہوں نے کتنا قرضہ لیا ہے، انہوں نے کتنا قرضہ لیا، آپ چیک کر کے دیکھ لیں، نیٹ پہ جائیں۔ اور اس وقت مہنگائی کتنی تھی، اس وقت کتنی ہے۔ انہوں نے جو ہے جھوٹ بولنے کا ریکارڈ توڑ دیا ہے، نوکریوں کے حوالے سے، نئے گھر بنانے کے حوالے سے۔ جو احتجاج ہے، نہ صرف پاکستان پیپلز پارٹی بلکہ پاکستان میں بسنے والے 22 کروڑ عوام کی آواز ہے۔ یہ عمران خان کی ناقص کارکردگی 3.5 سال میں سب کے سامنے آویزاں ہے۔ اس کے پاس کوئی پالیسی نہیں ہے، نہ فیوچر پلان ہے۔ اس نے اس ملک کو بٹھا دیا ہے۔ یہاں پہ جو لوئر کلاس ہے وہ زمین بوس ہو گیا ہے، مڈل کلاس کا بھی کام اتر گیا ہے۔ صرف اور صرف اپر کلاس ہی جو ہے نا، جو مافیا ہے یہاں پہ، خاص طور پہ چینی مافیا آپ دیکھ رہے ہیں جو اتنے بڑے کیسے چل رہے ہیں، ان کا وہی ملک میں سروائیو کر رہے ہیں۔ ہمیں پتہ سمجھ میں نہیں آ رہی ہے۔ اس ملک کو صرف ایک ہی شخص ہے جو اپنی وزڈم میں نکال سکتا ہے، وہ مرد مجاہد آصف علی زرداری صاحب ہیں۔ جب تک پاکستان پیپلز پارٹی یہ گورنمنٹ قائم نہیں کرے گی، یہ ملک اس کرائسس سے نہیں نکل سکتا ہے۔ مہنگائی خلاف دھرنو زیادہ، نیازی حکومت خلاف عوام تنگ پیسو، نیازی حکومت آهي، نیازي حڪومت ڇٽي اچا آهي، مان بلاول ڀٽو وزير اعظم بڻائينو، آصف زرداري قيادت آهي۔ اس موقع پر شرکا سے خطاب کرتے ہوئے اعجاز حسین جکھرانی اور لیاقت لاشاری نے کہا ہے کہ آج وفاقی حکومت کے خلاف بڑی تعداد میں لوگ نکلے ہیں۔ آئے دن اشیاء ضروریہ اور پیٹرول سمیت دیگر چیزیں بڑھا دیتے ہیں۔ وفاقی حکومت کو کوئی خیال نہیں عوام کا۔ وفاقی حکومت عوام کو ریلیف دینے میں ناکام ہو چکی ہے۔ مہنگائی کے بوجھ تلے لوگ تنگ آ چکے ہیں۔ انہوں نے وفاقی حکومت سے جلد مستعفی ہونے کا مطالبہ کیا ہے۔ وش نیوز، جیکب آباد۔ استان محمد ءَ گیش بوتگیں بے ایمنی ءِ ہلاف ءَ رائس ملز ءُ انجمن تاجرانی نیمگ ءَ رائس ملز یونین ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ رپورٹ ءَ بچاریں۔ بدامنی کی بڑھتی ہوئی وارداتوں کے خلاف رائس ملز اونرز اور انجمن تاجران کی جانب سے رائس ملز یونین اوستہ محمد کے صدر معروف صنعتکار حاجی محمد اسلم سومرو اور انجمن تاجران کے صدر وریام بیگ کی قیادت میں جناح روڈ سٹی پولیس تھانے کے سامنے احتجاجی کیمپ قائم کر کے دھرنا دے کر بیٹھ گئے۔ کیمپ میں ملومر سمیت سینکڑوں مزدوروں نے شرکت کی اور پولیس انتظامیہ کے خلاف شدید نعرے بازی کی۔ رائس ملز ایسوسی ایشن کے صدر حاجی محمد اسلم سومرو، انجمن تاجران اوستہ محمد کے صدر وریام بیگ، ملز اونر میر امان اللہ جتک، میر عبدالرحیم جمالی اور دیگر رہنماؤں نے شدید غم اور غصے کا اظہار کرتے ہوئے کہا کہ اوستہ محمد کے شہری اور تاجر برادری جرائم پیشہ عناصر کے رحم و کرم پر ہیں۔ جرائم پیشہ عناصر سرعام اسلحے کے زور پر رائس ملز میں گھس کر ڈکیتی کی واردات کرتے ہیں، لیکن افسوس کے ساتھ کہنا پڑتا ہے کہ اوستہ محمد پولیس جرائم پیشہ عناصر کو قانون کی گرفت میں لانے پر بری طرح ناکام ہو چکی ہے۔ انہوں نے کہا کہ بڑھتی ہوئی بدامنی کی وجہ سے رائس ملز اونر اور تاجر برادری عدم تحفظ کا شکار ہے۔ انہوں نے کہا کہ بدامنی کے خلاف آج اوستہ محمد کے تمام رائس ملز بند ہیں۔ اگر ڈکیتی میں ملوث ملزمان کو گرفتار نہیں کیا گیا تو احتجاج کا دائرہ وسیع کر دیا جائے گا۔ وش نیوز، اوستہ محمد۔ شہداد کوٹ ءِ تھانہ اے سیکشن ءَ ناشناسیں موٹر سائیکل سوارانی تیرگواری ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ شہداد کوٹ کے تھانہ اے سیکشن کی حدود میں موٹر سائیکل سوار مسلح افراد کے اندھا دھند فائرنگ سے ایک شخص جاں بحق جبکہ دوسرا شدید زخمی ہو گیا۔ فائرنگ کا واقعہ لانگا موبائل مارکیٹ کے قریب پیش آیا، جہاں پر موٹر سائیکل سوار مسلح افراد نے اندھا دھند فائرنگ شروع کر دی، جس کے نتیجے میں ایک شخص نظام بھٹی جاں بحق جبکہ اس کا کزن عرفان بھٹی شدید زخمی ہو گیا۔ جاں بحق شخص کی لاش اور زخمی کو ٹی ایچ کیو اسپتال شہداد کوٹ منتقل کر دیا گیا، جہاں سے زخمی عرفان بھٹی کو طبی امداد کے بعد تشویشناک حالت میں لاڑکانہ اسپتال منتقل کر دیا گیا۔ پولیس ذرائع کے مطابق فائرنگ کا واقعہ بھٹی برادری کے دو گروپوں کے درمیان دیرینہ دشمنی اور سوشل میڈیا پر غلط کمنٹس دینے کے باعث پیش آیا۔ فائرنگ کے بعد موٹر سائیکل سوار ملزمان فرار ہونے میں کامیاب ہو گئے، جبکہ پولیس نے ملزمان کی گرفتاری کے لیے چھاپہ مار کارروائی شروع کر دی۔ وش نیوز، شہداد کوٹ۔ مسلم لیگ نون ءِ پنجاب ءِ ربالکار عظمیٰ بخاری ءَ بہتام جتگ کہ سروزیر عثمان بزدار ءِ سبب ءَ زرباری پنجاب ءِ مردم ہمک چیز ءَ چہ زبہر اَنت۔ رسانکدراں گوں تران کنان ءَ عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ زرباری پنجاب ءِ واستہ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ درستاں ساری ءَ 40% بجٹ مقرر کتگ۔ نواز شریف ءَ درستیں آسراتیاں داتگ اَنت ءُ عثمان بزدار ءَ ہلاس کتگ اَنت۔ آئی ءِ سیادی گوں زرباری پنجاب ءَ اِنت، بلے آ لاہور ءَ اتکگ ءُ بنجاہی لوگ بے ہال اِنت۔ آئی ءَ گوشت کہ سردار ایوک ءَ تونسہ ءَ پد سرپد بوتگ۔ 3 سال ءَ چہ بزدار ءِ سرکار ءِ بجٹ ءَ لیب کنگ ءَ اِنت ءُ لیب ءِ بجٹ ءَ ہچ جاگہ کارمرز بوت نہ کنت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ نیب ءِ راستی ءَ درست زاناں۔ مزن وزیر ءَ ڈی جی نیب تقرری وت کتگ۔ نوکیں ڈی جی نیب ہم مزن وزیر ءِ بہرگری ءِ کاروائی ءَ دیما بارت۔ گوستگیں روچ ءَ لین ءِ 1 یونٹ ءِ نہاد 5 کلدار گران کنگ بوتگ۔ ڈالر ءِ نہاد 200 کلدار داں سر بیت۔ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ملک گران بہائی ءِ جنتری دروشگ ءَ بوگ ءَ اِنت ءُ ما سرکار ءِ ہلاف ءَ وتی جہد ءَ کنگ ءَ ایں۔ اے نالائکیں ٹولی ملک ءَ تباہی ءِ نیمگ ءَ برگ ءَ اِنت۔ انسداد منشیات کیس ءَ رانا ثناء اللہ ءِ ہلاف ءَ منشیات برآمدگی کیس گوش داشتگ۔ طبیعت ءِ نگیگ بوگ ءِ سبب ءَ جج ءَ کیس وتی چیمبر ءَ کیس ءَ گوش داشتگ۔ رانا ثناء اللہ ءِ ہوار اے ملزم آمید گس ءَ پیش بوتگ ءُ پراسیکیوشن ءَ کیس معطل دارگ ءِ درخواست داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ دزگٹیانی سبب ءَ آ آمید گس ءَ پیش بوت نہ کنت، پمیشکا آمید گس کیس ءَ معطل بہ داری۔ کیس ءِ گوش دارگ داں 22 جنوری ءَ معطل دارگ بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 11 مردم بیران بوتگ اَنت۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28,823 ءَ سر بوتگ۔ اے وبا ءَ تنیگت ءَ 1,288,761 مردم اثرمند بوتگ اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 50,859 ٹیسٹ کنگ بوتگ اَنت۔ پنجاب ءَ 443,794، سندھ ءَ 477,721، خیبر پختونخوا ءَ 180,611، بلوچستان ءَ 33,528، گلگت بلتستان ءَ 10,425، اسلام آباد ءَ 108,081 ءُ آزاد کشمیر ءَ 34,601 کیس رپورٹ بوتگ اَنت۔ تیوگیں ملک ءَ تنیگت ءَ 1,24,79,184 مردمانی ٹیسٹ کنگ بوتگ۔ تنیگت ءَ 1,250,427 نادراہ وش ءُ دراہ بوتگ اَنت ءُ دگہ نادراہیں جاور نگیگ اَنت۔ مستونگ ءَ آروس ءَ روکیں مردمانی گاڑی چپی بوتگ، یک مردمے بیران ءُ 24 ٹپی بوتگ اَنت۔ لہتیں ٹپیانی جاور نگیگ اَنت۔ ویل مستونگ ءِ دمگ پرشکرم ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ءَ ٹپی ڈی ایچ کیو مستونگ ءَ سر کتگ اَنت۔ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ منگچر جانے والے باراتیوں کی ویگن قومی شاہراہ پر پشکرم کے علاقے میں شارجہ ہوٹل کے قریب ٹائر برسٹ ہونے کے باعث حادثے کا شکار ہو کر الٹ گئی۔ افسوسناک حادثے میں ایک شخص موقع پر جاں بحق ہو گیا، جبکہ مرد، خواتین اور بچوں سمیت 24 افراد زخمی ہو گئے۔ زخمیوں کو ابتدائی طبی امداد کے لیے شہید نواب غوث بخش رئیسانی اسپتال منتقل کر دیا گیا۔ زخمیوں میں خواتین سمیت چھ افراد کی حالت انتہائی تشویشناک بتائی جا رہی ہے۔ اسپتال کے ایمرجنسی وارڈ میں طبی آلات کی عدم دستیابی کے باعث زخمیوں کے علاج و معالجے میں اسپتال انتظامیہ اور مریضوں کو شدید مشکلات کا سامنا ہے۔ وش نیوز، مستونگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ شہر ڈیرہ غازی خان ءَ پولیس ءِ نیمگ ءَ ملزمانی دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ مہلوک زہرشانی درشان کنگ ءَ اِنت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ جی بالکل، ڈیرہ غازی خان میں شہری جو ہے ڈی جی خان پریس کلب کے باہر جو ہے وہ سراپا احتجاج ہے۔ ان کا یہ کہنا ہے کہ ڈیرہ غازی خان کوٹ چھٹہ پولیس جو ہے وہ ہمارے جو اشتہاری ملزمان ہیں ان کو گرفتار نہیں کر رہی۔ پولیس پارٹی جو ہے وہ ان ملزمان سے ساز باز ہے۔ پولیس جاتی ہوئے ان کو بتا دیتی ہے کہ ہم آ رہے ہیں، جس کی وجہ سے وہ فرار ہونے میں کامیاب ہو جاتے ہیں۔ دوسری جانب ان کا یہ بھی کہنا ہے کہ جو ہمارے ملزمان ہیں وہ بااثر ہیں، ہم گئے، وہ تھریٹ کرتے ہیں، ہمیں دھمکیاں دے رہے ہیں، پولیس ان سے ساز باز ہے۔ مزید ان سے بات کرتے ہیں۔ سر، آپ بتائیے گا، کیا مسئلہ ہے آپ کا؟ ہمارا مسئلہ یہ ہے، جو ہمارے جڑے ملزمان ہیں، وہ فرار ہیں اور بندے ترے سارے زخمی تھے، 302 دے وچ میرے بھرا کو مارے نے، میرے بھنیجے کو مارے نے فائر، اوندے ڈاند 26 ڈاند نویں پاتے ہوئے ہیں۔ میری ہمشیرہ کو منہ وچ فائر لگے، اوندی زندگی موت دی کشمکش وچ ہے۔ میرا بھتریجے، اوندے ڈھڈے فائر لگے، بیا بھرا ہے، اوندے لتے فائر لگے۔ برائے مہربانی اساں ایہو کجھ آہدوں، ساکو انصاف فراہم کریں۔ اگے ہی ساڈے نال ظلم تھے، مزید ساڈے تے ظلم نہ کرن۔ پولیس کو، ڈی ایس پی صاحب کو، ایس ایچ او صاحب کو حکم صدر فرمایا جاوے، سہی کو جلدی گرفتار کیتا ونجے، ساکو مزید، ساکو اپنے نوجوانوں دا اور ہمیں خطرات ہیں، وہ دھمکی تے دھمکی آندی پئی ہے اور رات دا آن کے فائرنگ کر ویندن۔ آپ کی طرف سے افسران کو کوئی درخواست دی گئی ہے؟ جی، ہمیں اعلیٰ حکام کو درخواست بھی دی ہیں اور بھی درخواست دینے کو تیار ہیں۔ ہمیں مہربانی کریں، تحفظ فراہم کریں۔ یہ اشتہاری ہے اور انہیں تصویراں ڈیکھ گھنو، نیٹ تے چڑھیا ہوئے ہیں، اسنے لا لوڈ ہیں اور اتنا لوڈ ہیں جن کی کوئی حد انتہا نہیں۔ بالکل، ان کا یہی کہنا ہے کہ جو ہمارے اشتہاری ملزمان ہیں وہ بااثر ہیں، ان کی سوشل میڈیا پہ بھی اسلحہ سمیت تصویریں ہیں۔ ان کا یہ بھی کہنا ہے کہ ہم نے اعلیٰ افسران کو درخواستیں دی ہیں، مگر اس کے باوجود بھی ہمارے ملزمان کو گرفتار نہیں کیا جا رہا۔ سی ایم پنجاب سے یہ مطالبہ کر رہے ہیں کہ جلد از جلد ہمارے ملزمان جو ہے وہ گرفتار کیے جائیں۔ جی۔ بہاول پور ءَ پاکستان پیپلز پارٹی ءِ جار ءَ پد گیش بوتگیں گران بھائی ءِ ہلاف ءَ زہرشانی روانک کشگ بوتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ پاکستان پیپلز پارٹی کے چیئرمین بلاول بھٹو زرداری کی ہدایت پر بہاولپور میں مہنگائی اور بے روزگاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی حمیدیہ سے فرید گیٹ تک نکالی گئی۔ ریلی کی قیادت سٹی صدر سید تطہیر الحسن، صاحبزادہ عاصم عباسی اور چوہدری عدنان گھمن نے کی۔ ریلی میں مظاہرین نے پلے کارڈز اور بینرز اٹھا رکھے تھے، جن پر حکومت مخالف نعرے درج تھے۔ ریلی سے شرکا نے خطاب کرتے ہوئے کہا کہ حکومت نے مہنگائی کر کے عوام سے دو وقت کی کی روٹی بھی چھین لی ہے۔ یہ پورے پاکستان میں احتجاج چل رہا ہے مہنگائی کے خلاف، اس نااہل حکومت کے خلاف۔ تو انشاءاللہ تعالیٰ یہ ہمارا احتجاج پورے پنجاب میں نہیں، پورے پاکستان میں ہر انسان، ہر بچہ، ہر پاکستانی اس کے خلاف احتجاج کرے گا، کیونکہ یہ مہنگائی ہمارے بس سے باہر ہو گئی ہے۔ یہاں بہاولپور سے ہم نے ایک ریلی نکالی ہے، جو کہ صرف عوام کی ریلی ہے۔ غریب لوگ، جو لوگ پریشان ہیں اس الیکٹڈ وزیر اعظم سے۔ آج کا احتجاجی مارچ چیئرمین بلاول بھٹو زرداری کی کال پر ہے اور اس احتجاجی مارچ کا مقصد اس حکومت کا خاتمہ ہے جس نے غریب سے دو ٹائم کی روٹی چھین لی۔ ولی محمد، وش نیوز، بہاولپور۔ کمشنر کلات ءَ خضدار شہر ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر خضدار ءَ آ شہر ءِ جیڑہانی سرا بریفنگ داتگ۔ رپورٹ ءَ بچاریں۔ کمشنر قلات ڈویژن داؤد خان خلجی اور ڈپٹی کمشنر خضدار عبدالقدوس اچکزئی نے بازار کا دورہ کیا۔ عوام اور تاجروں کے لیے شہر میں مزید آسانیاں پیدا کرنے کے لیے اقدامات اٹھانے کا فیصلہ۔ شہر میں ٹریفک اور صفائی کا جائزہ لیا۔ چیف آفیسر نذر خان زہری نے کمشنر اور ڈپٹی کمشنر کو خضدار میں ٹریفک اور صفائی کی صورتحال، میونسپل کارپوریشن کی جانب سے اٹھائے گئے اقدامات کے بارے میں تفصیلی بریفنگ دی۔ ڈپٹی کمشنر خضدار عبدالقدوس اچکزئی نے کہا کہ شہر میں ٹریفک کے نظام کو بہتر بنانے کے لیے تمام تر ممکنہ اقدامات عمل میں لائے جائیں گے۔ روڈ کے کنارے پر ریڑھی بانوں کو مخصوص مختص جگہ پر منتقل کیا جائے گا تاکہ ٹریفک کی روانی میں کوئی خلل نہ آئے۔ خضدار کا شمار بڑے شہروں میں ہوتا ہے۔ یہ صوبے کے لیے جنکشن کے طور پر متعارف ہو چکا ہے، اس لیے اس شہر کی وسعت میں بھی آنے والے چیلنجز کے مطابق ہی اضافہ کیا جائے گا۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔ فاروق آباد لاہور روڈ ءِ پل ٹھیکیدار ءِ بے پرواہی ءِ سبب ءَ پرشت ءُ پروش ایں، چریشی سبب ءَ پولیس ءِ ٹریفک روانی معطل ایں۔ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ فاروق آباد میں لاہور سرگودھا روڈ پر واقع اپر گوگیرہ نہر کا بنایا گیا عارضی پل ٹھیکیدار کی غفلت اور لاپرواہی کے باعث ٹوٹ گیا۔ پرانے پل کی بنیاد ختم ہونے پر نئے پل کی تعمیر کے لیے نجی کمپنی کو ٹھیکہ دیا گیا، جس پر ٹریفک کی روانی کو برقرار رکھنے کے لیے عارضی پل بنا دیا گیا، جو کہ ذمہ داران کی غفلت اور انتہائی ناقص مٹیریل استعمال کرنے پر اپنا توازن برقرار نہ رکھ سکا اور پل کے اوپر سے گزرنے والا کھاد سے بھرا ٹرالا پھٹنے ٹوٹنے سے نیچے دھنس گیا۔ معجزانہ طور پر کوئی جانی نقصان نہ ہوا۔ تاحال ابھی تک ٹرالے کو نہر میں گرنے سے بچانے کے لیے کوئی اقدامات نہیں کیے گئے اور ٹریفک کا نظام بری طرح متاثر ہونے کا خدشہ ہے۔ اپر گوگیرہ نہر میں عارضی پل کے دونوں اطراف ٹریفک پولیس، پیٹرولنگ پولیس اور مقامی انتظامیہ کی ڈیوٹی ہے۔ وش نیوز، فاروق آباد۔ جیکب آباد ءِ حلقہ این اے 196 ءِ معاملہ ءَ سیکنڈ ایڈیشنل جج اور ریٹرننگ آفیسر ءَ درستیں امیدوار طلب کتگ اَنت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ جیکب آباد کے قومی حلقہ این اے 196 پر دوبارہ گنتی کا معاملہ۔ جیکب آباد سیکنڈ ایڈیشنل سیشن جج اور ریٹرننگ آفیسر غلام علی کناسرو نے آج تمام امیدواروں کو دوبارہ گنتی کی سماعت کے لیے طلب کر لیا۔ پیپلز پارٹی کے اعجاز جکھرانی اور جے یو آئی سمیت دیگر امیدواران عدالت میں پیش۔ پی ٹی I کے وفاقی وزیر محمد میاں سومرو عدالت میں پیش نہ ہو سکے۔ وفاقی وزیر کی حمایتی اصغر خان پہنور اور وکیل عدالت میں پیش۔ ریٹرننگ آفیسر نے قومی حلقہ این اے 196 کی 472 پولنگ اسٹیشنز کے ووٹنگ کی گنتی کا عمل شروع کر دیا۔ گزشتہ ہفتے الیکشن ٹریبونل سکھر نے 30 دن کے اندر دوبارہ ووٹوں کی گنتی کا حکم جاری کیا تھا۔ 2018 کے عام انتخابات میں پی ٹی I کے محمد میاں سومرو نے 92,000 سے زائد ووٹ لے کر کامیاب ہوئے تھے۔ پیپلز پارٹی کے امیدوار اعجاز جکھرانی 86,000 ووٹ لے کر دوسرے نمبر پر رہے تھے۔ عدالت میں سماعت کے دوران سیکیورٹی کے انتظامات سخت تھے۔ وش نیوز، جیکب آباد۔ جعفر آباد ءَ گران بھائی ءِ ہلاف ءَ پاکستان پیپلز پارٹی ءِ بنجاہی جار ءَ پد روانک کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ رپورٹ ءَ بچاریں۔ آباد میں پاکستان پیپلز پارٹی کی مہنگائی اور بے روزگاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی کے شرکا نے پی ٹی I حکومت کے خلاف سخت نعرے بازی کرتے ہوئے ڈیرہ اللہ یار شہر کے مختلف شاہراہوں پر گشت کیا۔ اس موقع پر ان کا کہنا ہے کہ موجودہ حکومت عوام کو ریلیف فراہم کرنے میں ناکام ہو چکی ہے۔ مہنگائی اور بے روزگاری عروج پر ہے۔ تعلیم یافتہ نوجوان بے روزگاری کی وجہ سے بہت تنگ آ چکے ہیں۔ پیپلز پارٹی ملک گیر احتجاج کر کے عوامی مشکلات اور مسائل کو اجاگر کرے گی۔ وش نیوز، جعفر آباد۔ ہرنائی ءَ گران نہادی ءِ ہلاف ءَ پاکستان پیپلز پارٹی ءِ چیردستی ءَ زہرشانی کشگ بوتگ۔ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ میں پیپلز پارٹی ہرنائی کے زیر اہتمام ملک میں جاری مہنگائی کے خلاف ضلعی صدر محمد یاسین ترین کی قیادت میں احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی میں پیپلز پارٹی کے کارکنوں نے کثیر تعداد میں شرکت کی۔ احتجاجی ریلی شہر کے مختلف شاہراہوں سے ہوتی ہوئی پریس کلب پہنچی، جہاں احتجاجی مظاہرہ کیا گیا۔ شرکا نے مرکزی حکومت کے خلاف شدید نعرے بازی کی۔ انہوں نے کہا کہ موجودہ حکومت عوام کو ریلیف دینے میں ناکام ہو چکی ہے۔ روٹی، کپڑا اور مکان پیپلز پارٹی کا نعرہ ہے۔ مہنگائی کے خلاف جنگ کرنے نکلے ہیں۔ وش نیوز، ہرنائی۔ کندکوٹ ءَ کچ ءِ پولیس ءِ تھانہ درانی مہر سیمسرانی پولیس ءُ ڈونگانی نیاما مقابلہ بوتگ۔ پولیس مقابلہ ءِ نیاما سئے ڈونگ کشگ بوتگاں۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں ڈونگاں چہ مزنیں کساسے ءَ سلاہ ہم دزگپتگ۔ زانگ بہ بیت پولیس ءَ اے ڈونگانی دزگیری ءِ واستہ 10 لکھ کلدار انعام ہم ایر کتگ۔ اے ڈونگانی سرا بازیں سنگین مقدمہ درج بوتگاں۔ پنجاب ءِ سروزیر سردار عثمان بزدار ءَ گوشتگ کہ میانوالی ءَ کہ تحریک انصاف ءِ کلات ءَ پنجاب ءِ دیمروئی ءِ سفر برجاہ بیت۔ میانوالی ءَ منی لوگ ءَ ءُ میانوالی مچی ءِ دیما تران کنان ءَ سردار عثمان بزدار ءَ گوشتگ، دیمروئی بجٹ ءَ 560 ارب کلدار گیش کنگ ءُ 600 ارب کلدار کنگ بوتگ۔ پنجاب ءَ 12 سیمنٹ فیکٹریاں، 16 دگہ فیکٹریانی منظوری دئیگ بوتگ۔ پدمنتگیں دمگاں گیش دیمروئی دئیگ بوگ ءَ انت۔ صحت کارڈ ءِ برورد ءَ مہلوک زوت تر رسنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ کراچی ءِ مہلوک گیش سرپد انت کہ نون لیگ ءُ پیپلز پارٹی چنچو آپ ءَ آں۔ گرین لائن پروجیکٹ وفاق ءِ 35 ارب کلدار ءِ سرا جوڑ کنگ بوتگ۔ نون لیگ ءِ دور ءَ اے منصوبہ ایوکا کاگدانی تہا ایر کنگ بوتگ ءُ عملی شکل ءَ ما آورتگی ءُ مئے دور ءَ سرجم کنگ بوتگ۔ وفاق ءِ دگہ ہم منصوبہ ہست کہ آہانی سرا کار بوگ ءَ انت۔ رسانکدراں گوں تران کنان ءَ فواد چوہدری ءَ گوشتگ کہ یک نیمگے ما گیشیں گوشیں کہ روزگار نیست ءُ دومی نیمگا مارا زانتکاریں مردم رسگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ اردو زبان دنیا ءِ مزنیں زبانے، چہ یک ڈرامہ، تامر، شاعری ءِ بیان کنگ اردو زبان ءِ بلائیں دست مانے۔ ما لوٹیں کہ مئے شاعر دیما بیایاں، ورناہاں چہ شدت پسندی ءِ رکینگ ءِ واستہ متبادل بیانیہ اژدری ایں۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ 19 دسمبر ءَ بوؤکیں او آئی سی دیوان ءِ تیاری سرجم کنگ بوتگ انت۔ اے دیوان ءَ افغانستان ءِ جاورانی سرا پاکستان بوگ ءَ انت۔ دیوان ءَ افغانستان ءِ مہلوک ءِ کمک ءِ واستہ گامگیج زورگ بیت ءُ وتی ہفتگی بریفنگ ءَ عاصم افتخار ءَ گوشتگ کہ ما ہچ بلاک ءِ بہر جوڑ نہ بئیں، گوں درستاں ما وتی سیادیاں جوان کنگ ءِ واہشمند ایں، گوں امریکہ ءَ ہم رابطہ ءِ تہا انت۔ اعلی سطحی امریکی کمیٹیانی باسک پاکستان ءِ تر ءُ تاب ءَ کناں، نودربرانی جیڑہ ءِ سرا گوں چین ءَ ہم رابطہ برجاہ ایں۔ امید ایں کہ اے جیڑہ زوت ءَ گیش ءُ گیوار بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ پٹرولیم لیوی ءُ سیلز ٹیکس ءِ گیشی ءَ ہر چیز ءِ نہاد گران بیت۔ سرکار چون گوشیت کہ وردنانی چیزانی نہاد گیش کنگ نہ بیت؟ I am F ءِ کولبندانی شرط چیر دئیگ بوتگاں۔ شیری رحمان ءَ ٹویٹ کتگ ءُ گوشتگ کہ سرکار I am F ءَ گوں کتگیں کولبند ءِ درچ ءَ یک دگہ منی بجٹے پیش کنگ ءَ انت۔ Peoples party I am F ءُ سرکار ءِ منی بجٹ ءَ رد کن۔ شیری رحمان ءَ گوشتگ کہ نوں بازیں چیزانی سرا 17 درسد جی ایس ٹی ءِ سبب ءَ گران نہادی بیت۔ پی ٹی I ءِ ردیں پالیسیانی سبب ءَ مہلوک گیش جنجالاں گوں آماچ بیت۔ نوں ملک ءَ اقتصادی بحالی منصوبہ ءِ ضرورت انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران فاروق کوش کیس ءِ ملزمانی سزا ءِ ہلاف ءَ اپیلانی سرا فریقینانی دلائل سرجم بوگ ءَ پد فیصلہ محفوظ کنگ بوتگ۔ چیف جسٹس اطہر من اللہ ءُ جسٹس عامر فاروق ءَ فیصلہ محفوظ کتگ۔ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ ڈپٹی اٹارنی جنرل ءَ دلائل ءُ نبشتہی پیراگراف ءِ ہمراہی ءَ پیش کتگ۔ ڈپٹی اٹارنی جنرل ءَ ملزمانی اپیلانی رد کنگ ءِ درخواست داتگ ءُ گوشتگ کہ ملزمانی ہلاف ءَ دستاویزات موجود آں، آمید گس ءِ فیصلہ برجاہ بداریت۔ ملزم خالد شمیم، معظم علی ءُ محسن علی ءِ وکیل ءَ دلائل ءُ نبشتہ پسہ آمید گس ءَ جم داتگ ءُ اسلام آباد ہائی کورٹ ءَ سئیں ملزمانی سزا ءِ ہلاف ءَ اپیلانی سرا فیصلہ محفوظ کتگ انت۔ زانگ بہ بیت کہ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ ملزمان قید ءُ بند ءِ رما ءِ سزا داتگ۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر ءُ مسلم لیگ نون ءِ سینئر راہشون مفتاح اسماعیل ءَ چیلنج کتگ ءُ گوشتگ کہ مزن وزیر عمران خان بید لنگر خانہ ءِ پچ کنگ ءَ کسے آئی ءِ دگہ یک کارنامہ ءَ مارا پیش بداری۔ ملتان سکھر موٹروے مسلم لیگ نون ءَ بندات کتگ، بلے پی ٹی I ءَ وتی نام کتگ۔ آئی ءَ طنز کنان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ راہشون اے ہم گوشت کناں کہ قرارداد پاکستان عمران خان ءَ پیش کتگ۔ گورنر ہاؤس ءَ سندھ ءِ معاملاتانی بابت ءَ بوتگیں دیوان ءَ اپوزیشن لیڈر سندھ اسمبلی حلیم عادل شیخ ءَ پی ٹی I راہشون ارباب غلام رحیم ءِ نیام ءَ ترندیں گپ ءُ تران۔ کراچی ءَ گونڈوئی دورہ ءَ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ پاکستان تحریک انصاف سندھ ءِ صدر ءُ جنرل سیکرٹریانی دیوان بوتگ۔ دیوان ءِ تہا سندھ ءُ پی ٹی I ءِ سیاسی جاور ءُ ہالانی سرا گپ ءُ تران ءِ نیام ءَ ارباب غلام رحیم ءَ گورنر سندھ ءِ ہلاف ءَ بازیں گلگے کتگ۔ گورنر سندھ ءَ حلیم عادل شیخ دیم داتگ ءُ احوالکارانی ردا دوئینانی نیام ءَ ترندیں بیہار دئیگ ءِ رند مزن وزیر عمران خان ءِ نیام ءَ آتکگ ءُ دوئیں سرپد کتگ اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ احوالکاری ءِ سیکرٹری شازیہ مری ءَ گوشتگ کہ اسد عمر بلاول بھٹو ءِ سرا ایراد گرگ ءَ پیسر وتی جیگ ءَ بچاریت۔ پی ٹی I ءَ مزنیں معیشت زانت کت، دیم آرت ءُ ہمشی ءَ پاکستان ءِ معیشت اے ہال ءَ رسینت۔ زانگ بہ بیت کہ کراچی ءِ گرین لائن بس ءِ بنگیجی دیوان ءَ اسد عمر ءَ گوشتگ کہ بلاول انگت ءَ چکے، کسے آئی ءِ ہبر ءَ دل ءَ میاریت۔ سندھ ءُ بلوچستان ءَ سارتی ءِ گیش بوگ ءَ گوں گیس پریشر کم بوتگ۔ کراچی، کوئٹہ، قلات ءَ گیس پریشر نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ سوئی سدرن گیس کمپنی ءَ گوشتگ کہ ماں سندھ، بلوچستان ءِ نان ایکسپورٹ صنعت ءَ تاحکم ثانی گیس ءِ سپلائی ءَ بند کنگ ءَ ایں تاکہ لوگ ءَ گیس دات بہ کنیں۔ پنجاب کابینہ ءَ نوکیں بلدیاتی گچین کاری گوں الیکٹرانک ووٹنگ مشین ءَ کنگ ءِ فیصلہ کتگ۔ نوکیں بلدیاتی ایکٹ ءِ ردا پنجاب ءَ بلدیاتی گچین کاری جماعتی بنیاد ءِ سرا باں۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ، نوکیں بلدیاتی نظام صوبہ ءِ مہلوک ءَ حقیقی معنی ءَ واکدار کنت۔ سندھ ءِ احوالکار ءِ وزیر سعید غنی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار سندھ سرکار ءِ کتگیں کمک ءِ منگ ءِ جاہ ءِ سرا الزام جاں۔ اے تاثر ردے کہ سندھ سرکار ءَ بس نہ داتگ اَنت، گرین لائن ءِ منصوبہ بنجاہی سرکار ئیگ ایں۔ آ وت گوشگ ءَ اَنت کہ انفراسٹرکچر ءِ زر پش کپتگ اَنت، چہ ہمے زر ءَ بس گرگ باں۔ البتہ گرین لائن بس ءِ واستہ سندھ سرکار ءَ زمین داتگ، بلے شکر منت گرگ ءِ بجائے مارا میار کنگ باں۔ ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت ءُ ہشک بیت۔ صوبہ ءِ گریچانی دمگاں موسم ءِ جمبر ءُ ساچان بوگ ءِ گمان اِنت۔ کوئٹہ ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 0.2 ڈگری سینٹی گریڈ، تربت ءَ 17 ڈگری سینٹی گریڈ ءُ سبی ءَ 0.9 ڈگری سینٹی گریڈ، گوادر ءَ 14، جیونی ءَ 16، پسنی ءَ 15 ءُ اورماڑہ ءَ 12، خضدار ءَ 0.6، لسبیلہ ءَ 5، ژوب ءَ 0.2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ قلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 1.05، زیارت ءَ منفی ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءِ گوات ءِ تہا نمب ءِ کساس 25 درسد ءُ گوادر ءَ 63، قلات ءَ 41، سبی ءَ 50 ءُ نوکنڈی ءَ 12 درسد ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ مروچی اے زمستان ءِ سارت تریں سہب بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی سہب ءَ کراچی ءِ درجہ حرارت 10.5 ڈگری ریکارڈ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءِ موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔ گوات ءِ تہا نمی ءِ کساس 49 درسد ریکارڈ کنگ بوتگ۔ ایش ات انوگیں حال، پہ گیشیں حالانی واستہ بچارے وش نیوز یا وزٹ بکنے مئے ویب سائٹ washnews.tv۔ نوں منا زینب عمر ءَ گوں وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیے۔ اللہ ءِ میارئے۔ گش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ مئے وتی بلوچی چینل۔ دیر پہ لگورا بات و لگور ہمے ملکاں بات۔ مئے وتی بلوچی چینل۔ ہے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتاں۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ السلام علیکم، چہ وش نیوز ءَ من زینب عمر۔ دلگوش کنیں سرحالاں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیار ایں، درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچبر این آر او نہ داں۔ ملک ءِ ہما دمگ کہ پدمنتگاں، آہانی دیمروئی ءِ واستہ کار کنیں۔ پدمنتگیں دمگاں 5 سالانی تہا درستیں گیش دیمروئی کننت۔ ملک ءِ بازیں دمگ پدمنتگی ءُ نیزگاری بازیں۔ سندھ اسمبلی ءِ بلدیاتی ترمیمی بل منظور، بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن ءِ زہرشانی، اپوزیشن ءَ بل ءِ کاپی درتگاں ءُ دور داتگاں۔ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی ءَ رولنگ ءَ بلدیاتی بل ءِ گوں تفاقی ءَ منظور بوگ ءِ جار جتگ۔ بل ءِ سرا گورنر سندھ ءَ ایراد گپتگ۔ بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن گلاں اسپیکر ءِ ڈائس انگر کتگ ءُ ایجنڈا ءِ کاپی درتگاں۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ اے بل ءِ گیشیں ترمیم ءِ گنجائش است، ایوان ءَ جاک ءُ سلوات کنگ اپوزیشن ءِ کاریں، بل ءِ ترمیم کنوک درستیں منتخب نمائندہ آں۔ اپوزیشن یک رندے پدا لسانیت ءِ بندات کتگ۔ پیپلز پارٹی ءَ درست ءَ گیش ووٹ گپتگ ءُ اسمبلی اتکگ۔ مزن وزیر عمران خان ءَ گوں امریکی سینیٹ ءِ چار باسکی ڈل ءِ گند ءُ نند، ڈل ءَ سیبسٹین اینگس کنگ ءُ رچرڈ بر، جان کارن ءُ بنجمن ساس ہوار بوتگاں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ گوں امریکہ ءِ درستیں پڑاں سیادی مھکم کنگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ مزن وزیر ءَ افغانستان ءِ انسانی بحران ءِ معاشی تباہی ءِ دارگ ءِ واستہ امریکہ ءَ زور داتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءَ ثاقب نثار ءِ صادق ءُ امین بوت کن، راج ءِ بوت نہ کن۔ عمران خان منا چہ کم ٹیکس داں۔ 300 کینال ءِ ہرچ ءُ درچ ءَ چہ کجا پورا کن؟ گوشگ بیت کہ عمران خان ءِ ہرچ ءُ درچ ءَ کجام اے ٹی ایم ءَ پورا کن؟ ہما شرطانی سرا پی ٹی I ءَ دری ملکانی وام زرتگ، اے شرط ایوان ءَ پیش کنگ بہ باں۔ عمران خان ءِ نااہلی ءُ بے سوبی ءِ سبب ءَ پاکستان ءِ وت واکی ءِ سودا کنگ بوتگ۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ شاہ پیٹرول پمپ ءِ نزیک ءَ سیاسی ءُ چاگردی راہشون امام الدین ساسولی ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ بیران۔ تیرگواری ءِ آسر ءَ امام الدین ساسولی سک ٹپی بوتگ۔ آ گوں نگیگی جاوراں سول اسپتال ڈیرہ مراد جمالی ءَ سر کنگ بوتگ۔ آئی ءَ اودا ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ سیالکوٹ ویل ءِ پژدر ءَ دزگیر بوتگیں ملزمانی کیس ءِ ہمک روچ ءِ بنیاد ءَ جیل ءِ توکا گوش دارگ ءِ فیصلہ۔ سیالکوٹ ویل ءَ سری لنکا ءِ شہری ءِ کوش ءَ دزگیر بوتگیں ملزمانی بندی جاہ ءَ ٹرائل کنگ ءِ فرمان شنگ کنگ بوتگ۔ سیالکوٹ پولیس ءَ کیس گوش دارگ ءِ واستہ آمید گس ءِ تہی کارانی وزیر ءِ وسیلہ ءَ درخواست جم داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ پیٹرولیم لیویز ءُ سیلز ٹیکس ءِ گیشی ءَ ہر چیز ءِ نہاد گران بیت۔ سرکار چوں گوشیت وردنانی چیزانی نہاد گیشی کنگ نہ بیت۔ I am F ءَ گوں کولبندی ءِ شرط چیر دئیگ بوتگ اَنت کتگ ءُ گوشتگ کہ سرکار I am F ءَ گوں کتگیں کولبند ءِ درچ ءَ یک دگہ منی بجٹے پیش کنگ ءَ اِنت۔ Peoples party I am F ءُ سرکار ءِ منی بجٹ ءَ رد کنت۔ بختیار آباد ءَ کچی واٹر سپلائی اسکیم فیز 1 ءَ ماہے لکھاں کلدار ءِ کرپشن ءِ انکشاف بوتگ۔ محکمہ پی ایچ ای ءِ اسٹاف ءَ ناجائز کنکشن داتگ ءُ لکھاں کلدار ءِ رشوت زرتگ۔ دومی نیمگ ءَ بختیار آباد ءُ بھاگ ناڑی ءِ مہلوک پہ ترمپے آپ ءَ تلوسگ ءَ اَنت۔ جعفر آباد ءَ پنجاب ءَ چہ کوئٹہ ءَ روکی ٹرین ورناہے لگت داتگ، نوجوان سک ٹپی بوتگ۔ گوں نگیگی جاور ءَ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ۔ ہالانی رد ءَ ٹپی بوتگیں مرد ءَ لوگی جیڑہانی سبب ءَ وتکشی کنگ ءِ کوشست کرتگ۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ اے پی سی ویل ءِ کیس ءِ سرکار ءِ رپورٹ جم کنائینگ ءِ واستہ 3 ہفتگانی مہلت دیگ بوتگ۔ اے پی سی کیس ءِ گوشدارگ ءِ زمستان ءِ موکل ءَ پد گوشدارگ ءِ گمان اِنت۔ چریشی ءَ پیسر سپریم کورٹ ءَ سرکار ءَ عمل درآمد رپورٹ ءِ 4 ہفتگانی نیام ءَ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ مستونگ ءَ آروس ءَ روکیں مردمانی گاڑی چپی بوتگ، یک مردمے بیران ءُ 24 ٹپی بوتگ ءُ لہتے ٹپیانی جاور نگیگ اِنت۔ ویل مستونگ ءِ دمگ پریشکرام ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ءَ ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ سر کتگ اَنت۔ لاہور ءِ بینکنگ آمدگس ءَ ایف آئی اے منی لانڈرنگ ءِ مقدمہ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ ہوار اے دگہ ملزمانی ہلاف ءَ چالان جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ بینکنگ آمدگس ءِ جج اسلم گوندل ءَ کیس گوش داشتگ۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ادارکی ضمانت ءِ میعاد ءِ ہلاس بوگ ءَ پد آمدگس ءَ پیش۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءُ مسلم لیگ ءِ راہشون گوشتگ کہ عمران نیازی ءِ ہلاف ءَ دروگ، گران بھائی ءُ کرپشن ءِ ایف I R king بوتگ۔ پی ٹی I ءَ نوکیں پاکستان ءِ نام ءَ کوہنیں پاکستان تباہ کتگ۔ اے سرکار ءِ ہلاف ءَ ہمک فورم ءَ جہد کنیں، بائدیں آصف زرداری بچاریت ءُ بیان بدنت، مروچی گران نیادی ءِ شرح 18 درسد اِنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ 19 دسمبر ءَ بوؤکیں او آئی سی دیوان ءِ تیاری سرجم کنگ بوتگ ءُ اے دیوان افغانستان ءِ جاورانی سرا پاکستان ءَ بوگ ءَ اِنت۔ دیوان ءَ افغانستان ءِ مہلوک ءِ کمک ءِ واستہ گامگیج زورگ بیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 11 مردم بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28823 ءَ سر۔ چرے وبا تنیگت ءَ 12,88,761 مردم اثرمند بوتگ اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 50,859 ٹیسٹ کنگ بوتگ اَنت۔ جس فصل کو اگانے میں مہینے لگے، اس کو منٹوں میں پھینک دیا۔ جس کی پیداوار بڑھانے میں سالوں کی تحقیق اور سوچ بچار لگی، اس کو ایک خیال میں ٹھکرا دیا۔ غذا کی قدر کرو، کسان کی قدر کرو۔ یہ کسان تو ایف ایف سی کے ساتھ اپنی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ اور کیا آپ آنکھیں کھول کر سوتے جا رہے ہیں؟ 40 سال سے ایف ایف سی سونا یوریا، سونا D A P, F F C D A P, S O P, M O پی، سونا زنک اور بوران جیسی بااعتماد کھادوں اور مختلف مفت فارم ایڈوائزری سہولیات سے کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل چاہے کوئی بھی ہو، آپ کے ساتھ ہے ایف ایف سی کھادیں اور F F C form advisory service. زمین اور پانی کے مفت ٹیسٹ کروائیں اور جانیے کہ کب سونا یوریا، سونا D A P, F F C D A P, S O P, M O پی، سونا زنک اور بوران کی کتنی ضرورت ہے۔ زمین کی متوازن غذا اور صحیح کھاد کا صحیح استعمال آپ کے پیسے اور محنت بچا سکتا ہے اور آپ کی ہر فصل کو سونا بنا سکتا ہے۔ سونا کی بہترین کھادیں۔ سونا اور FFC DAP کھاد، مضبوط بنیاد، بھرپور پیداوار۔ دوسری تمام کھادوں کی نسبت زیادہ خوراکی اجزاء کی دستیابی، جڑوں کا پھیلاؤ، شگوفوں اور تنے کی بہترین نشوونما، پھل اور بیج کی جسامت اور وزن میں اضافہ۔ سونا اور FFC DAP سے بھرپور جھاڑ اور بہتر پیداوار سے ہو کاشتکار خوشحال۔ سونا کی بہترین کھادیں۔ فصل چاہے کوئی بھی ہو، آپ کے ساتھ ہے FFC کھادیں اور FFC form advisory service. زمین اور پانی کے مفت ٹیسٹ کروائیں اور جانیے کہ کب سونا یوریا، سونا DAP، FFC DAP، SOP، MOP، سونا زنک اور بوران کی کتنی ضرورت ہے۔ زمین کی متوازن غذا اور صحیح کھاد کا صحیح استعمال آپ کے پیسے اور محنت بچا سکتا ہے اور آپ کی ہر فصل کو سونا بنا سکتا ہے۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ Pakistan's next big thing is Gwadar Smart Port City. Gwadar is a port city on the southwestern coast of Balochistan, is located on the shores of the Arabian Sea. Development in Gwadar has picked pace and soon to become Asia's largest trade hub. Gwadar is accessible to all parts of the country and beyond with such regional and international connectivity. Gwadar, Pakistan's future, your future. فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا، ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے۔ سونا یوریا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا، ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے۔ سونا یوریا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ ہے مراگش کمک کتا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا، ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے۔ سونا یوریا۔ دلگوش کنے سرجمیں حالاں۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیاریں، درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں۔ ادا نوکتریں حال ءَ دئیں کہ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیاریں، درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچ برا NRO نہ داں۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیاریں، ما درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت، مئے سرکار ایشاں ہچ بر NRO نہ داں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گوں گپ ءُ تران کنگ ءَ تیاراں، درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچ بر NRO نہ داں۔ ملک ءِ ہما دمگ کہ مدتمندیں کہ آہانی دیمروئی ءِ واستہ کار کناں، پدمنتگیں دمگ 5 سالانی تہا درست ءَ گیش دیمروئی کناں۔ ملک ءِ بازیں دمگاں پدمنتگی ءُ نیزگاری بازیں۔ پاکستان ءِ راجدپتر ءَ ما درست ءَ گیش زر ورناہانی وانگ ءُ زانگ ءِ سرا ہرچ ءُ درچ کنگ ءَ ایں۔ سرکار 62 لکھ مردماں اسکالرشپ داں۔ میانوالی ءِ یونیورسٹی ءِ بنشت ایر کنگ ءَ مراگش ءَ تران کنان ءَ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ میانوالی ہمینچو دیمروئی دئیگ بیت کہ ہچ دور ءَ نہ بوتگ۔ میانوالی ءِ مہلوک چہ بنیاد ءَ منی ہمراہ انت۔ نمل یونیورسٹی ءَ ما وتی ذاتی ہرچ ءُ درچ ءَ جوڑ کتگ۔ ایشی ءِ تہا پاکستان ءِ کنڈ کنڈ ءِ مردم وانگ ءَ آں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ کورونا ءِ سبب ءَ ملک ءَ گران بھائی گیش بوتگ، گران بھائی ملک ءِ مستریں جیڑہ ایں۔ کورونا ءَ تیوگیں دنیا اثرمند کتگ ءُ 1982 پد امریکہ ءِ راجدپتر ءِ مستریں گران بھائی اتکگ۔ عمران خان ءَ گوشتگ کہ ما گوں شما وعدہ کتگ کہ پاکستان یک وتواکیں ملکے جوڑ بیت ءُ وتی فیصلہاں وت کاں۔ عمران خان ءَ گوں امریکی سینیٹ ءِ چار باسکی ڈل ءَ گند ءُ نند کتگ۔ سینیٹر اینکس کنگ، رچرڈ برلسز اور جان کارن اور بیجن ساس ہوار بوتگاں۔ چار سینیٹرز سینیٹ سلیکٹ کمیٹی برائے انٹیلیجنس باسکاں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ گوں امریکہ ءِ درستیں پڑاں سیادی مھکم کنگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ امریکی دمگ ءِ ایمنی ءِ ہاترا وتی کرد ءَ ادا بکاں۔ عمران خان ءَ گوشتگ کہ پاکستان گوں امریکہ ءِ وتی سیادیاں قدر ءِ نگاہ ءَ چاریت، دوئیں ملکانی واستہ جوانیں سیادی، ایمنی ءُ سلامتی ءُ وشحالی باز ارزشت داراں۔ مزن وزیر ءَ افغانستان ءِ انسانی بحران ءُ معاشی تباہی ءِ دارگ ءِ واستہ امریکہ زور داتگ ءُ آ وتی کرد ءَ جوانیں وڑے ءَ ادا بکاں۔ مزن وزیر ءَ ڈل ءِ نیمگ ءَ ہندوستان ءِ کشمیر ءِ انسانی حقانی ہلاف ورزی ءِ بابت ءَ سرپد کتگ ءُ گوشتگ کہ آر ایس ایس ءِ پالیسی دمگ ءِ ایمنی ءِ واستہ باز ہترناک اَنت۔ سندھ اسمبلی ءِ بلدیاتی ترمیمی بل منظور، بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن ءَ زہرشانی درشان کتگ، بلے بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن گل ءَ اسپیکر ءِ ڈائس انگر کتگ ءُ ایجنڈا ءِ کاپی درتگ ءُ دور داتگ اَنت۔ سندھ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ اے بل ءَ گیشیں ترمیم ءِ گنجائش است ایں، ایوان ءَ جاک ءُ سلوات کنگ اپوزیشن ءِ کار ایں۔ نے بلدیاتی ترمیمی بل منظور کر لیا۔ بل کی منظوری کے دوران اپوزیشن نے احتجاج کیا۔ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی نے رولنگ میں بلدیاتی بل متفقہ طور پر منظور ہونے کا اعلان کیا۔ بل پر گورنر سندھ نے اعتراض کیا تھا۔ بلدیاتی ترمیمی بل کی مرحلہ وار منظوری کے دوران اپوزیشن جماعتوں نے اسپیکر کے ڈائس کے سامنے احتجاج۔ اے شہرائیں تئی زوال منی کربلا، اے شہرائیں۔ شیر مرتگاں روباہ بادشاہی کن، کہ شیر مرتگاں روباہ شان را۔ نعرہ۔ مشکل کشا علی۔ ما غلام پنجتن نارا علی علی۔ علی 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 مشکل کشا علی۔ علی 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 شیر خدا علی۔ دور مردماں گوں خادم تو سر مجا۔ دور مردماں گوں خادم تو سر مجا۔ گوں تو دلیل لوٹاں دنیا ءِ سائلی۔ علی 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 مشکل کشا علی۔ علی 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 شیر خدا علی۔ ہر جا گشاں من نعرہ حیدری۔ علی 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 مشکل کشا علی۔ ما غلام پنجتن نارا علی علی۔ علی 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 مشکل کشا علی۔ علی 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 شیر خدا علی۔ علی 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 مشکل کشا منی مولا، منی مولا، علی مولا، علی مولا، توے شیر خدا مشکل کشا مولا، علی مولا۔ رسول اللہ فرمانی، علی ہم رسول اللہ فرمانی، علی ہم بے باں قربان ہمے قولا، علی مولا، تئی چہرہ دیدارا ابوبکر عبادت زانت واللہ علی مولا۔ علی مولا، منی مولا، منی مولا، علی مولا، علی مولا۔ کرامت تو سردار ولایت تو مینار۔ کرامت تو سردار ولایت تو مینار۔ دگہ کس نے تئی ڈولا۔ علی مولا، علی مولا، منی مولا، منی مولا، علی مولا۔ فصل کی بڑھوتری کے اہم مراحل پر ترقی پسند کاشتکاروں کی بااعتماد اور پہلی ترجیح۔ سونا یوریا کا ہر دانہ فصل کو رکھے سرسبز اور توانا۔ ہر مرحلے پہ کسان کا ساتھ نبھائے سونا یوریا۔ کسان کی ہر فصل کو سونا بنا رہے ہیں۔ سونا کی بہترین کھادیں۔ مولا، علی مولا۔ تئی پیمیں بہادر نے، تئی سیف تئی پیمیں بہادر نے، تئی سیف مقابل نبوتا نا بئی پیدا۔ علی مولا، علی مولا، منی مولا، منی مولا، علی مولا، علی مولا۔ اگاں منکر پہ کسے وتی حالا وت اگاں منکر پہ کسے وتی حالا وت گردی، گوشی قادر سبحان اللہ، علی مولا، علی مولا، منی مولا، منی مولا، علی مولا، علی مولا۔ توے شیر خدا مشکل کشا مولا، علی مولا، منی مولا، منی مولا۔ علی مولا۔ علی مولا۔ اسلام در شاہ حسین، اسلام در شاہ حسین، دین میں براہ حسین، دین میں براہ حسین۔ اسلام در شاہ حسین، شہیدانی مئے ماہ حسین، دین مئے برائے حسین۔ تہاریں شپا رژنا کئے کتا؟ تہاریں شپا رژنا کئے کتا؟ چو چاردہی ماہ حسین، چو چاردہی ماہ حسین، حسین۔ اسلام در شاہ حسین، دین مئے برائے حسین۔ عابد بزاں من زندگاں، عابد بزاں من زندگاں، ارواہ منی ساہ حسین، ارواہ منی ساہ حسین، دین مئے برائے حسین، اسلام در شاہ حسین، اسلام در شاہ حسین، دین مئے برائے حسین، دین مئے برائے حسین۔ علی جان توے، فاطمہ نور نظر، علی جان توے، فاطمہ نور نظر، کربلا آکے سرا، کربلا آکے سرا، دات مارا علی جان توے، فاطمہ نور نظر، نماز عشق ہمایا، نماز عشق ہمایا کہ کربلا نماز عشق ہمایا کہ کربلا یک برے ایر کو سجدہ، یک برے ایر کو سجدہ، ہا پدا چست نہ کو سر۔ یک برے ایر کو سجدہ، ہا پدا چست نہ کو سر۔ علی جان توے، فاطمہ نور نظر، علی جان توے۔ نہ بجت قول وتی، نہ بجت قول وتی، پشتا نہ بو یک قدمی تا، نہ بجت قول وتی، پشتا نہ بو یک قدمی تا، دین اسلام ہاترا، دین اسلام ہاترا، داتا وتی ہون جگر، دین اسلام ہاترا، داتا وتی ہون۔ جی شرپمند چاروکاں، برے پدا وش اتک کنیں، گپ تران جاری انت۔ وہدے کہ ما اوشتا شتگ اتیں، گڑا ما مختلفیں حوالے ءَ چہ ما گپ کنگ ءَ اتیں۔ کراچی یونیورسٹی مختلف ڈپارٹمنٹ ءَ آیانی مختلفیں جستے اہمیت وتی، انچو بایو کیمسٹری ما گوں کہ اہمیت یا دگہ ڈپارٹمنٹ اہمیت، یقیناً ڈیپینڈ کن اسٹوڈنٹ وتی انٹرسٹ ءَ۔ اگر اسٹوڈنٹ انٹرسٹ است، آ پیسرا طے کنت ما کجام ڈپارٹمنٹ ءَ رواں، جستے داخلہ زوراں۔ تو اے وہدے کہ ایڈمیشن زورت ہما ڈپارٹمنٹ ءَ، گڑا تو آئی ءَ کم سے کم یونیورسٹی ءِ ہما ڈپارٹمنٹ ءِ ہما سبجیکٹ ءِ متعلق ہم سوج بوج المی ءَ بیگ لوٹی۔ چو مہ بیت کہ آ روگ ءَ جستے I R department ءَ ایڈمیشن زیرگا تو آئی ایڈمیشن بیگ ءَ کرمنالوجی ءَ۔ تو اے چیزاں بزاں کہ I R وتی یک اہمیت ءَ، کرمنالوجی وتی اہمیت ءَ، سائیکولوجی وتی اہمیت ءَ اور سوشیالوجی وغیرہ یا اے لٹریچر ڈپارٹمنٹ آنی وتی اہمیت ءَ۔ تو پیسرا انسان وت طے کنگ لوٹی۔ آئی ءَ وترا یک جستے دوست و ہمبال و دوست سنگت یا اے فیملی مردم آئی ءَ وتی انٹرسٹ ءَ گور ءَ مشورہ کا، گڑا آئی ءَ گائیڈنس ٹیچر ءِ مطابق رسیت۔ تو ٹیچر فقط آئی ءَ جستے لیکچر دنت، آئی ءَ سمجھائینی، وانینی، دیما روت۔ چو کتا نہ کہ جستے آ بگوشے کہ جی تو کہ تئی انٹرسٹ نہ بیت، لہذا مرچی ترا انٹرسٹ پیدا کنگی، اے تو دگہ گپے، تو کمو دشواری زیادہ بیت۔ تو پیسرا ایشی ءَ ہوم ورک لازمی ہے۔ پدا ما اے چارے کہ پرانا زمانہ بیت یونیورسٹی ءِ اور ہنی جو جدید یعنی اے وقت یونیورسٹی ءِ، تو آئی توکا معاملہ چیچو فرق اتکگ۔ یقیناً ما بگندے اگر قدیمی گاڑی بیتا، آئی وتی یک اہمیت، جدید وتی اہمیت۔ اگرچہ یہ سہولت ہست ہے، یہ ٹیکنالوجی جدید ہے، لیکن اہمیت کم نہ بیتا۔ اگر کم بیتا، گڑا علم و زانت کمی بیتا۔ اگر علمیت کم بی تو چیزانی اہمیت کم بی، علمیت زیادہ بی تو اہمیت ہم زیادہ بیت کت کن۔ تو ایشی تو ہچ نے، تو تا خاص مردم وتی تاریخ ءَ، وتی ہسٹری ءَ اگر بوانیت بزانت تو ہسٹری بنیاد ءَ بازیں چیز ہما آثار قدیمہ یا دگہ چیز دیما کایا۔ ڈاکٹر صاحب، ایک زمانہ تھا کراچی یونیورسٹی میں، بلکہ وہ بھی زمانہ ابھی بھی ہے، ساختمان ہم کہیں یا بلڈنگ ہم کہیں، اسٹرکچر کہیں، وہ تو یونیورسٹی کا ہے۔ تو لیکن لوگ بدلتے جاتے ہیں، پرانے لوگ چلے جاتے ہیں، نئے لوگ آتے ہیں۔ اچھا، پرانے لوگ ہمیشہ یہ فخر کرتے ہیں جی ہمارا دور بڑا اچھا تھا۔ اب جو نئے، جو نیو جنریشن ہے، وہ کہتے ہیں ہمارا دور اور زیادہ اچھا ہے۔ آپ اس کو کمپیریزن کیسے کریں گے؟ کس طرح بتا سکتے ہیں کہ جو ہم نہیں کہتے بہت پرانا، جو آپ کا دور 80s کا دور تھا، ہمارا 80s کا دور تھا، اب آئے 2019 کا دور، ان دونوں دوروں کو آپ کیسے دیکھتے ہیں؟ ڈاکٹر صاحب، اس کے اندر دیکھیں، بڑی اہم سی، سادہ سی بات ہے۔ موجودہ دور، اس سے پہلے والا دور اور اس سے پہلے والے دور، آپ کبھی کسی دور کو کمپیئر نہیں کر سکتے کسی سے۔ ہاں، وہ دیکھ۔ اچھا، ہر دور کا ایک اپنا اسٹائل ہوتا ہے، لوگوں کے رہنے کا اسٹائل ہوتا ہے، بات کرنے کا اسٹائل ہوتا ہے۔ مگر جب میں اسٹوڈنٹ تھا تو میں عام طور پہ یہ دیکھتا تھا کہ یونیورسٹی کے اندر بڑے جو ہے علمی مباحثے بہت ہوتے تھے۔ بہت زیادہ۔ بہت زیادہ ہوتے تھے۔ اچھا، علمی مباحثوں سے جو ہے آپ نے دیکھا کہ لوگوں کی اپنی جو ہے چیزیں ڈیولپ ہوتی ہیں، لوگ ان باتوں کو سنتے ہیں اور پھر وہ اپنے پہ اپلائی کرنے کی کوشش کرتے ہیں۔ علمی مباحثے اب یونیورسٹی میں اب ختم ہو گئے ہیں۔ بالکل۔ بالکل ختم ہو گئے۔ ہم لوگ ہمیشہ دیکھتے تھے کہ اسٹوڈنٹ ویک ہوتا تھا اور اس میں جو ہے وہ کراچی یونیورسٹی میں مختلف، مجھے اچھی طرح یاد ہے کہ ایک پروگرام ہوا تھا، اس کے اندر یہ فاطمہ ثریا بھیا، حسینہ معین، معین اختر، یہ لوگ تمام آئے تھے اور وہ پروگرام تھا کہ یہ تمام اداکار طلبہ کی عدالت میں۔ طلبہ کی عدالت۔ عدالت میں۔ اچھا، یہ پروگرام ہوتا تھا اور ان سے سوالات ہوتے تھے اپنے ڈراموں کے بارے میں، ان کی لکھی ہوئی باتوں کے بارے میں۔ تو وہ ایک مجمع اسٹوڈنٹ کا بیٹھا ہوتا تھا اور وہ ان سے انسپائر بھی ہوتا تھا اور ان کو سنتا بھی تھا اور پورے 3-4 گھنٹے کا پروگرام ہوتا تھا۔ مگر اب کچھ عرصہ، ایک دور آپ کو پتہ ہے کہ پورے ملک میں آیا وہ دور۔ بالکل۔ جس کے نتیجے میں جو ہے نا، اس طرح کے مباحثے ختم ہو گئے، یا ان پہ آپ کہیں کہ ایک طرح سے پابندی ٹائپ کی لگ گئی۔ بالکل۔ اچھا، اس پابندی نے کیا کیا کہ چیزوں کو جو ہے بالکل ڈفرنٹ انداز میں لینا شروع کر دیا۔ اب وہ چیزیں ختم ہو گئی ہیں۔ اب آپ کوئی پروگرام اگر کرتے ہیں، علمی پروگرام یا کرتے ہیں، تو وہاں پہ آڈینس کی تعداد بہت کم ہوتی ہے۔ اچھا، وہ تمام لوگ جو پہلے سینئر تھے، وہ کمپیئر کرتے تھے اپنے زمانے کو، تو وہ صحیح کمپیئر کرتے ہیں۔ ان کے ذہن میں یونیورسٹی کا جو ذہن ہے، یونیورسٹی کے بارے میں جو رائے ہے، وہ یونیورسٹی کی جو ہونی چاہیے، اس کے بارے میں۔ بالکل۔ اب ہمارے پاس یونیورسٹی ہم وہ دیکھتے ہیں، وہ ایک طرح سے ایک مارکس نمبر مل جائیں اسٹوڈنٹ کو، علم آئے نہ آئے، وہ کہتا ہے کہ بس مجھے جی 75% نمبر مل گئے، 80 نمبر مل گئے، وہ بہتر ہے۔ تو وہ بہت فرق آیا ہے، سسٹم میں تو فرق آیا ہے۔ بالکل۔ ڈاکٹر صاحب، یقیناً یہ فرق نے جہاں تک طلباء کی جو گروتھ ہوتی ہے ذہنی، اس کو مفلوج کر دیا، بلکہ ان کی انفارمیشن، ان کی نالج کو بھی تباہ کر دیا۔ جی، بالکل۔ اب آ گئے ہم ایک محدود ہو گئے۔ جی، یقیناً ٹیکنالوجی کی اپنی اہمیت ہے، اس سے کوئی انکار نہیں کر سکتا، لیکن ہر چیز آپ کو، کیا کہتے ہیں، گلوبل میں یا گوگل میں یا نیٹ میں نہیں ملتا۔ جی۔ وہ جو آپ بات کر رہے تھے، جو ایک مشاعرے ہوتے تھے یا ان کے جو ہے نا ڈبیٹ ہوتی تھی، طلباء کی عدالت لگتی تھی، اس پہ ایک حزب اختلاف ہوتا تھا، حزب جی، بالکل، بالکل صحیح کہہ رہے ہیں، بالکل۔ تو پھر ڈبیٹ ہوتی تھی کہ کیا یہ چیزیں یونیورسٹی کے لیے یا ہمارے سوسائٹی کے لیے بہتر ہے یا نقصان دہ ہے۔ جی۔ وہ باقاعدہ دلائل سے بات کرتے تھے۔ دلائل۔ پھر یقیناً طلباء ہوں کہ اپنے گروپس ہوتے تھے، مختلف لبرل ہوتے تھے، رائٹسٹ ہوتے تھے یا لیفٹسٹ ہوتے تھے، تو ان کی آپس میں ڈبیٹ ہوتی تھی۔ پھر جو سرخوں کا ایک ٹولہ ہوتا تھا، پھر وہ اپنی بات کرتے تھے، تو پھر الیکشن ہوتے تھے۔ اسٹوڈنٹ کے جو لیڈر ہوتے تھے، وہ کوشش کرتے تمام اسٹوڈنٹ کو ایک پلیٹ فارم میں جمع کریں، وہ ایک پیج میں لے کر آئیں، تاکہ ان کو ووٹ مل سکیں۔ لہٰذا اس سے کیا ہوتے تھے، اسٹوڈنٹ کے تمام مسئلے حل ہوتے تھے۔ نہ فیسیں بڑھتی تھی، نہ پوائنٹ کا مسئلہ ہوتا تھا، نہ ہاسٹل کا مسئلہ ہوتا تھا۔ اب یہ طلبہ تنظیم پابندی لگی۔ اب آپ کو جتنا دل چاہے فیسیں بڑھا دیں، جتنا چاہے آپ ہاسٹل کے معاملات خراب کر دیں، یا آپ خود پوائنٹ انچارج اس پہ رہے ہیں، ٹرانسپورٹ کے کتنے مسائل ہیں۔ لوگ چار چار بسیں بدل کر کے یہاں آتے ہیں تو کسی حال کے نہیں رہتے۔ آپ کے سمجھ میں، سوری، آپ کے جو خیالات ہیں یا آپ کی جو سوچ ہے، آپ یہ بتا سکتے ہیں کہ اس طرح سے چیزوں کو مائنس کرنے سے یونیورسٹی کی جو شان و شوکت ہے، وہ برجم رہ سکتا ہے؟ ڈاکٹر صاحب، اس کے اندر تو اس میں کوئی دو رائے ہے ہی نہیں کہ دیکھیں، یونیورسٹی کی شان و شوکت جو ہے، وہ تمام چیزیں ملنے سے ہی ہے۔ بالکل۔ اچھا، وہاں پہ جو اس وقت اسٹوڈنٹ کی جو پارٹیز جو ہوتی تھی، یا آپ جماعتیں کہہ لیں اسٹوڈنٹس کی، اس میں ایک لیفٹ ہوتی تھی، ایک رائٹسٹ جماعت ہوتی تھی، اور اس پہ پھر الیکشن بھی ہوتے تھے۔ ان میں ایک صدر بھی آتا تھا، یونین کا صدر۔ اب آپ کو یہ یونین کا جو ایک نمائندہ ابھی بھی قانون میں تھا، اب نکال دیا گیا اس کو سندھ ترمیمی ایکٹ کے تحت، کہ جو اسٹوڈنٹ کا نمائندہ یونیورسٹی کے سنڈیکیٹ کا ممبر بھی ہوتا تھا۔ بالکل۔ اب یہ تمام چیزیں نکال دی گئی ہیں قانون میں سے۔ اچھا، ہوتا یہ تھا کہ وہ اسٹوڈنٹ کے مفادات کا نگہبان ہوتا تھا، نگہبانی کرتا تھا۔ اب سسٹم بالکل ڈفرینٹ ہے۔ اچھا، اس کے نتیجے میں ہوا کیا کہ سب سے نقصان اسٹوڈنٹ کا ہوا۔ اسٹوڈنٹ کو ہوا۔ اچھا، اسٹوڈنٹ کا نقصان ایسے ہوا کہ وہاں پہ اب جو ہے وہ اب ان کو ٹرانسپورٹ کا مسئلہ ہے، بالکل مسئلہ ہے۔ اچھا، نمبر آف اسٹوڈنٹ بھی بڑھ گئے ہیں۔ اب ان کو ہاسٹل کا بہت بڑا مسئلہ ہے۔ ہاسٹل، میں سمجھتا ہوں کہ شاید ہر ایک اسٹوڈنٹ کو تو ملتا ہی نہیں ہے۔ اچھا، باہر آنے والوں میں بھی جو ہے وہ بڑا مسئلہ رہتا ہے کہ ہاسٹل لمیٹڈ ہے، پہلے تو ایسا نہیں ہوتا تھا۔ اچھا، اس کے ساتھ ساتھ لائبریری کے اندر جو ہے، پہلے یہ ہوتا تھا، مجھے اچھی طرح یاد ہے کہ یہ یونینز جو ہوتی ہیں، وہ لائبریری کارڈ بنواتی تھیں سب کے، ہیں؟ اور بک بینک کارڈ بنواتی تھی، یہ ہوتے تھے۔ تو یہ لوگ ایک طرح سے وہ کام کرتے تھے جو کہ اسٹوڈنٹ کے مفاد میں ہوتا تھا، یہ اسٹوڈنٹ کو فیسلیٹیٹ کرتے تھے چیزوں میں۔ اب یہ تمام چیزیں ختم ہوتی گئی۔ اچھا، اس کا نقصان اسٹوڈنٹ نے بہت کیا، اپنا خود بھی اسٹوڈنٹ نے نقصان کیا، اور کچھ آپ کو پتہ ہی ہے حالات کیا رہے ہمارے پچھلے 30 سالوں میں، کہ وہ وہاں پہ اسٹوڈنٹ پالیٹکس کو بند کر دیا گیا۔ اچھا، اس نتیجے میں حالات شاہ صاحب، دیکھیں، بہت بڑی بات ہے، اگر اسٹوڈنٹ کی پولیٹکس کو آپ ختم کرتے ہیں تو جو ایک مین اسٹریم میں جو پولیٹیشن میں آتے ہیں، جو ملک کی دار مدار سنبھالنے کی بات کرتے ہیں، جب انہوں نے اسٹوڈنٹ لائف میں سیاست ہی نہیں کی ہے، ان کے الفابیٹ سے واقف ہی نہیں ہے، حروف ابجد سے واقف نہیں ہے، تو وہ پھر ملک کی دار مدار کیسے چلا سکتے ہیں؟ بالکل۔ اچھا دیکھیں، یہ تو آپ نے خود ہی میری بات کہہ دی جو میں کہنا چاہ رہا تھا۔ دیکھیں، آپ کو پتا ہے آج کل سیاست میں بالکل کون لوگ ہیں، صحیح ہے نا؟ آپ کو پتا ہے کہ آپ کی اسمبلیوں میں کون لوگ بیٹھے ہوتے ہیں۔ وہ لوگ تو ہیں ہی نہیں جن کی ٹریننگ جو ہے بیسک سے ہوئی ہے، جن کو پتا ہو کہ بھائی مجھے اس کو جواب دے۔ اب وہ اسٹوڈنٹ ایک لیڈر ہوتا تھا بیچارہ، وہ یونین کا صدر بن جاتا تھا یا سیکرٹری بن جاتا تھا، جو بھی، تو وہ اپنے اسٹوڈنٹ کو جواب دہ ہوتا تھا۔ بالکل۔ اب وہی پھر اس کو عادت بن جاتی تھی، سننے کی عادت۔ بالکل۔ کہ وہ اسٹوڈنٹ کے مسائل بھی سن رہا ہے، اسٹوڈنٹ کی باتیں بھی سن رہا ہے، حل کرنے کی طرف بھی جا رہا ہے۔ اور حل کرنے کی طرف بھی جا رہا ہے۔ بالکل صحیح بات ہے۔ اور پھر وہ یونیورسٹی کی ماحول میں رہتے ہوئے ایڈمنسٹریشن سے وہ حل بھی کراتا تھا ان کے مسئلہ۔ اب یہی لوگ جب اوپر جاتے ہیں، قومی سطح کی سیاست پہ جاتے ہیں یا صوبائی سطح کی سیاست پہ جاتے ہیں، تو پھر ان کو یہ عادت ہوتی ہے۔ عادت سی ہوتی، بالکل۔ عادت ہو جاتی ہے کہ وہ سنیں لوگوں کی باتیں۔ مگر اب آپ دیکھ لیجئے، ہماری یونیورسٹی سے جو لوگ نکل رہے ہیں، وہ تو سیاست میں آ ہی نہیں رہے، وہ تو دوسرے لوگ ہی آ رہے ہیں۔ بالکل۔ اب تو ایلیٹ کلاس ہے، جس کے پاس بڑی گاڑی ہے، بڑی بنگلے ہیں، تو وہی سیاست کر سکتا ہے، کیونکہ وہ لوگوں کے مسائل سے تو کوئی سروکار نہیں ہے۔ بالکل۔ ان کی کارندے صرف وہ تقریریں لکھ کے دیتے، وہ تقریریں کرتے اور وہاں سے گھر چلے جاتے۔ آپ نے جو بڑی بات، خوبصورت بات کی کہ اسٹوڈنٹ لائف میں وہ ان کو ایک عادت سی بنتی ہے، وہ بھاگ رہا ہے، اسٹوڈنٹ کی فیسوں کے معاملات کے لیے بھاگ رہا ہے، ہاسٹل کے لیے بھاگ رہا ہے، پوائنٹس کے لیے بھاگ رہا ہے، تمام معاملات کے لیے بھاگ رہا ہے، پھر آ کے اپنے آپ کو اس عدالت میں کھڑا کر دیتا ہے کہ مجھے بتائیں کہ میں نے پورے سال میں کیا کیا ہے۔ اگر بہتر کام کیا ہے، اصل میں سر پتہ پرابلم یہ آ رہا ہے کہ ایک اچھے سیاستدان کو، اس کو نفسیات دان بھی ہونا چاہیے، جی ہاں۔ اس کو ایک سوشل ورکر بھی ہونا چاہیے، اس کو وہ لوگوں کے مسائل کو حل کرنے کی سکت بھی رکھے اور قوت برداشت سننے کا بھی ہو۔ یہ جب نہیں ہوں گے تو ملک کا حالات یہ ہوں گے، آپ لیڈر سے جب بات کریں گے وہ کہتے ہیں اسے پکڑ کے جیل میں ڈال دو یا اس کو جو ہے یہ کر دو۔ یہ چیزیں میرا خیال لانگ ٹرم میں ملک کے جو نقصان دہ جو معاملات ہو رہے ہیں وہ تو اسی پہ ہو رہے ہیں۔ تو اب آپ کو ایز ایک استاد، یونیورسٹی میں پڑھانے والا، ایک چیزوں کو دوسری نظر سے دیکھنے والا، کیا کوئی ایسا رائے، کوئی ایسا سجیشن ہے آپ کے پاس کہ ہم دوبارہ ان چیز کو ریوائز کر سکیں؟ دیکھیے، میں تو سمجھتا ہوں، دیکھیں، طریقہ تو وہی اپنانا پڑے گا آپ کو، جو ہے، جو دنیا بھر میں ہے طریقہ، کہ آپ یہاں پہ جو ہے اس اسٹوڈنٹ یونین کے جو ہے آپ ریوائیول کریں، آپ اس کو بالکل کریں۔ اور اسٹوڈنٹ یونین میں اندر آپ پتہ ہوتا ہے۔ اسٹوڈنٹ جو ہے آج کل کا بہت سمجھدار اسٹوڈنٹ ہے، وہ جو ہے وہ بلائنڈ فالوور نہیں ہوتا۔ اب تو بالکل ہی نہیں ہوتا بلائنڈ فالوور۔ وہ کوئی بھی ایسے کسی کو اپنا لیڈر نہیں بنائے گا جو کرپٹ ہوگا یا کوئی جو ہے کوئی کرمنل ہوگا، اب وہ بالکل نہیں بنائے گا۔ تو آپ کو اگر یہ ریوائیول کرتے ہیں تو آپ یونیورسٹیز کے اندر سے، چاہے ایلیٹ کلاس ہو، چاہے وہ جو ہے غریب کلاس ہو، چاہے مڈل کلاس ہو، چاہے لوئر مڈل کلاس ہو، وہی یونیورسٹی، وہی لیڈر بنے گا جو اس میں تمام باتیں برداشت کرنے کی ہمت ہوگی۔ اچھا، ایک بڑی چیز ہوتی ہے کہ لوگوں کی باتیں سننا۔ سننا، بالکل۔ اور وہ بھی صبر سے سننا۔ اچھا، اب ہمارے پاس مسئلہ یہ ہو گیا کہ اب ہم آدھی بات ہوتی نہیں ہے کہ ہمارا پہلا لقمہ آ جاتا ہے، ہم بولنے لگتے ہیں۔ تو پہلے سننا بڑا اچھا، good listener is always a good explainer، اور ایکسپلینر کرنے والا جو ہوتا ہے، پھر وہ گڈ جو ہے ورکر بنتا ہے، اچھا کام کرنے والا ہوتا ہے۔ تو اب جو یہ یونین جو ہے، جو طلبہ کی ذہن سازی کرتی تھی، وہ اچھا لسنر بناتی تھی پہلے، پھر بعد میں وہ تقریر کرنے والا بنتا تھا۔ تو یہ لیول ہوتے تھے وہاں پہ اسٹوڈنٹ کے، بھائی اس کو اب تقریر کرانی ہے، اس کو نہیں کرانی، یہ اچھا بولنے والا ہے، یہ کم اچھا بولنے والا ہے، یہ اچھا سننے والا ہے۔ تو یہ تمام اگر آپ کو ریوائیو کرنا چاہتے ہیں اور یونیورسٹیز کو ریوائیو کرنا چاہتے ہیں اور پالیٹکس میں ان لوگوں کو لانا چاہتے ہیں، تو یہ آپ کو طریقہ کار تو وہی اپنانا پڑے گا پیچھے والا جو ڈاکٹر صاحب، یقیناً ہم تو جتنی بھی آج دیکھتے ہیں کہ جو اسمبلیوں میں بیٹھے ہوئے ہیں، جن کی طرف آپ کی رجحان جاتا ہے یا آپ کہتے ہیں کہ یہ بندہ ہے جو بولتا ہے، وہ صحیح بولتا ہے، تو اگر آپ اس کی بیک گراؤنڈ چیک کریں تو انہی یونیورسٹیوں سے نکلا ہوا ہے۔ جی، بالکل ایسے۔ انہی پیلے اسکولوں سے نکلا ہوا ہے۔ کوئی پیراشوٹ سے آیا نہیں، بلکہ گراس روٹ سے نکلے ہوئے لوگ ہیں۔ یقیناً اس میں تو دو رائے نہیں ہے۔ اب ہم یہ دیکھتے ہیں کہ جی، یہ نہیں کہتے جی موروثی سیاست، اس سے ہم بات کرنے کا بالکل وہ نہیں ہے۔ لیکن بحیث ایک استاد ہم یہ سمجھتے ہیں، جس کا کوئی موروثی سیاست ہے ہی نہیں، جو کہ اس نیت سے آیا کہ میں لوگوں کے بہتری و فلاح بہبود کے لیے کام کروں۔ اب یہ طرح تعلق ہے وہ کس جماعت سے ہے، اس کا شکل صورت کیسا ہے، وہ کیا چاہتا ہے، وہ کیا کرنا چاہتا ہے۔ مسئلہ ہے کہ وہ گراؤنڈ میں کیا کام کر رہا ہے۔ باتیں، نعرے تو ہم لگاتے ہیں کہ جی ہمارے جو نا مڈل کلاس کو ہم آگے لانا چاہتے ہیں، لیکن جو مڈل کلاس کے لوگ ہیں، وہ پڑھے لکھے لوگ ہیں، ان کو تو سیاست میں پہلے تو ایلیجیبل قرار نہیں دیا جاتا ہے۔ بالکل۔ اگر ہوتا ہے تو کہیں نہ کہیں کسی مرحلے پہنچتا ہے تو اس کے پاس اتنے پیسے نہیں ہوتے جو الیکشن لڑے۔ جی، بالکل۔ تو یہ مغرب میں ہم دیکھتے ہیں جو کہ ترقی یافتہ ملک کے، ان کا وزیر اعظم جب وزیر اعظم بنتا ہے، اگر ایک غلطی کی تو وہ ریزائن دینے کے لیے کوئی ہچکچاتا نہیں ہے۔ جی، بالکل۔ ہم اتنا پیسہ خرچ کرنے کے بعد جب آتے ہیں مسند پر، تو چھوٹنا اس مسند سے بڑا مشکل ہوتا ہے۔ تو کیا کہتے ہیں، اگر یہ پیسے اتنا ہر جگہ پہ رشوت یا پیسہ یا کیا کہتے ہیں، تعلقات ہوں تو نہ صرف ملک کا سسٹم چلے گا، بلکہ آپ کا ایجوکیشن سسٹم بھی تباہ و برباد ہوگا۔ بالکل، میں دیکھیں ڈاکٹر صاحب، اس کے اندر تو بڑی سیدھی، سمپل، سادہ سی بات ہے۔ دیکھیں، اب تو آپ نے ابھی مڈل کلاس بولا، اب تو اس ملک کے اندر ایک لوئر مڈل کلاس بھی آ گئی، بیچاری غربت میں جاتی، ایک لوئر کلاس ہے، ایک لوئر مڈل ہے، ایک مڈل ہے۔ اچھا، یہ کلاسیں جو تین کلاسیں بن گئی ہیں، اپر کلاس کو چھوڑ دیجیے آپ، تو یہ تین کلاسیں تو الیکشن کو افورڈ ہی نہیں کر سکتی۔ اب تو جو سسٹم بن گیا ہے، اچھا، یہ جو ہے ہمارا سسٹم ہی ایسا بن گیا ہے کہ پیسہ انوالومنٹ بہت زیادہ ہو گیا ہے چیزوں کے اندر۔ ہم یہ سمجھتے ہیں کہ اگر اس کے اندر اسٹوڈنٹ یونین کو اگر آپ اسٹوڈنٹ پالیٹکس سے اگر جوڑ کے چلیں تو آپ کے پاس بہترین مقرر وہاں سے نکلے گا، وہ جو سمجھے گا بھی چیزوں کو۔ اچھا، ابھی جو لوگ، جو آپ نے بات کہی، پیراشوٹ سے آ جاتے ہیں اوپر سے، تو آپ نے دیکھ لیا کہ پیراشوٹ سے لوگ آئے ہوئے ہیں۔ بالکل ڈاکٹر صاحب، اس کے بعد جب ہم بریک کے بعد آئیں گے تو ہم آپ سے ایک سوال رکھ کے چھوڑ کے جا رہے ہیں۔ تو آپ کلاس کی بات کر رہے ہیں، upper class, lower class, middle class, lower middle class کی بات ہے۔ بھائی، یہاں پہ تو ہم یہ دیکھتے ہیں کہ ایجوکیشن میں جو ہے نا، وہ سسٹم ہے، یہ پی ایل اے اسکول کا سسٹم ہے، پرائیویٹ یا او لیول، اے لیول۔ تو جب کلاس میں، ایجوکیشن میں سے کلاسز ہوں گے تو اپر کلاس اور لوئر کلاس تو سیاست میں یقیناً ہوں گے۔ تو اس پہ یہ جو کہ نظام تعلیم کے جو کلاسز ہیں، اس پہ بات کریں گے، لیکن بریک کے بعد، کیونکہ نیوز بریک کا ٹائم ہو رہا ہے، بلے چلو کہ ایک نیوز بریک کی، نیوز بریک کا پدا ڈاکٹر شاہ علی القادر ہمارا موجود ہے، بایو کیمسٹری پروفیسر ہیں، کراچی یونیورسٹی تو کا بلا یہ سیاست میں بھی تو اساتذہ اس مسئلہ میں بھی باز دست اول تو کہ مارا واجہ گوما یک باز جست پرس است، بلے نیوز بریک ءَ چہ پد اشور پدا گپ تران کنیں۔ جی شرپمند چاروکاں، بریک پدا وش اتک کنیں۔ کراچی یونیورسٹی یک انچیں یونیورسٹی ہے کہ ادا لاکھانی مردم وانگا انت اور ریسرچ کنگا انت۔ تقریباً 70 ءَ چہ پلس ڈپارٹمنٹ آں اور 45,000 اسٹوڈنٹ آں اور نان ٹیچنگ آنی تعداد بھی ہزاراں توکا ایں اور ٹیچر بھی تقریباً 700، 750 چہ گیش ٹیچر آں، مختلف ڈپارٹمنٹ اور مختلف سبجیکٹ وانینگا۔ آ وزٹر ابید بغیر چاہیاں کہ آ وزٹر پیدا کاں وانینگا۔ ڈپارٹمنٹ یا جو کہ فزکس ڈپارٹمنٹ ہے، واجہ شاہد صاحب ءِ اکثر ما ذکر کناں، شاہد محمود صاحب ءِ۔ آ گوشی من گڑا 60 جستیں ہما کہ کوآپریٹو ٹیچر آں کہ وزٹر آں، وزٹنگ ٹیچر آں۔ پدا انچو ما گندیں ڈاکٹر نعیم ما I R department ءَ بچاریں، آ بھی ہمے گپ ءَ کنیں کہ مئے گورا یک اسٹوڈنٹ تعداد سک باز ایں و پدا مئے گورا کوآپریٹو ٹیچر بھی ہست ایں۔ تو ہمے ڈول ءَ ما گندیں کہ مئے گورا سنگتانی کہ یک کراچی یونیورسٹی یک ماحولے۔ اکثر بیشتر مئے دوست سنگت ڈاکٹر صاحب یہ کہتے ہیں، ہمارے دوست یہ کہتے ہیں، جس شخص ایک دفعہ کراچی یونیورسٹی میں آیا، دوبارہ اس کا جانے کا دل نہیں چاہتا ہے۔ ایک تو اس کا ایک کشش اور ایک اتنا انوائرمنٹ زبردست ہے۔ تو میں نے کہا کہ یہ تو میں ایسی باتیں کر رہا ہوں، لیکن میں جب 93 میں فارغ ہوا تو جب میں اردو یونیورسٹی چلا گیا تو واقعی مجھے بہت یاد آتا تھا، یعنی ہر ہفتے میں کراچی یونیورسٹی ایسے ہی جاتا تھا۔ تو یہ ایک کہتے ہیں نا کہ علمی، مادر علمی کی کشش ہے۔ دوسری بات ہے، کراچی یونیورسٹی میں جو لوگ رہتے ہیں تو واقعی وہ پڑھنے کی طرف رجحان ہوتا ہے۔ یہ سوال ہمارا نہیں ہے، یہ صرف ایک کمنٹس تھا۔ اب یہ کہ ہم نے بریک سے پہلے ایک سوال رکھے گئے تھے، وہ یہ تھا کہ نظام تعلیم کی اگر ہم بات کریں، ہم نے یہ کہا کہ جی دیکھیں یہاں پہ سیاست میں یہ ہوتا ہے upper class, lower class, lower middle class, یہ تو کلاسز ہیں، لیکن یہاں پہ نظام تعلیم میں بھی کلاسز ہیں۔ تو یہ جو نظام تعلیم، دوری نظام تعلیم، تیسرا نظام تعلیم، ایک ہم مدرسے کی تعلیم کہتے ہیں، ایک پیلے اسکول کی تعلیم کہتے ہیں، ایک پرائیویٹ اسکول کہتے ہیں، پھر او لیول، اے لیول کے کہتے ہیں، پتہ نہیں اور کیا کیا آ جاتے ہیں۔ آپ یہ سمجھیں اگر ایک ہی نظام نہ ہے تو اس سے کیا مسائل پیدا ہوں گے؟ اچھا ڈاکٹر صاحب، اس کے اندر تو پہلے آپ چلے جائیں، 25 سال، 30 سال پہلے کی بات کرتے ہیں، یا اس سے پہلے چلے جائیں، 40 سال پہلے کی بات، جب ہم اپنی اسکول لائف میں تھے، تو وہاں پہ دو طرح کے اسکول عام طور پہ ہوتے تھے، ایک جو اردو میڈیم ہے، انگلش میڈیم اسکول، یہ دو ہی اسکول ہوتے تھے۔ اور ہر کوئی بچہ جو ہے وہ چاہے انگلش میڈیم، گورنمنٹ کے انگلش میڈیم ہوتے تھے اور اردو میڈیم بھی گورنمنٹ کی ہوتے تھے۔ اچھا، وہ بلڈنگ پہ پیلا کلر ہوتا تھا، اس لیے پیلا اسکول کہلاتا تھا۔ اچھا، میں جس جگہ رہتا تھا، وہاں پہ لڑکوں لڑکیوں کے اسکول علیحدہ تھے۔ تو وہاں پہ جو لڑکوں کا اسکول تھا، اس پہ پیلا کلر تھا اور لڑکیوں کے اسکول میں لال کلر تھا۔ تو ہم لوگوں کی ڈفرینشیشن ایسے ہوتی تھی۔ مگر جب نظام تعلیم کی بات آئی تو اب تو آپ کاؤنٹ لیس ہے، آپ کاؤنٹ ہی نہیں کر سکتے کہ کتنے نظام تعلیم چل رہے ہیں۔ بالکل۔ اچھا، اب جب نظام تعلیم چلتے ہیں تو آپ نے وہاں پہ فیسیں جو ہیں وہ 50,000 پر منتھ بھی فیس ہے اور جو ہے وہ فری بھی تعلیم ہے اسکول میں۔ مگر دونوں کے اندر کیا، وہ جو 50,000 دے رہا ہے اسٹوڈنٹ اور جو بیچارہ فری میں تعلیم حاصل کر رہا ہے۔ دونوں کی جو ایجوکیشن کا جو فرق ہے، یا ان کو آپ کہیں کہ وہ پڑھانے والوں کو جو فرق ہے، وہ فرق جو ہے آگے چل کے بڑا واضح ہو جاتا ہے۔ واضح ہو جاتا ہے، یقیناً۔ اب وہ آگے چل کے ایسا واضح ہوتا ہے کہ جب یہ لوگ کہیں کسی جگہ کمپٹیشن کے ایگزام میں جاتے ہیں تو بہت کم ایسا ہوتا ہے کہ جس کو آپ پیلا اسکول یا اردو میڈیم اسکول یا گورنمنٹ اسکول، جو بھی نام دے دیں آپ، اس کا بچہ جو ہے وہ کمپٹیشن میں اتنا اوپر آ جائے کہ وہ جس کو آپ 50,000 اسکول کی فیس ہے یا 60,000 ہے، 40، اس سے کمپیٹ کر سکے، یہ ہوتا ہی نہیں۔ نہیں ہوتا، بالکل۔ اب نظر ہی نہیں آتا۔ مگر آپ ابھی بھی دیکھیں، جتنے بھی ابھی ٹاپ کے بیوروکریٹس تھے، ریٹائر ہو گئے یا ہیں ابھی جو بالکل ابھی 55 سال یا 60 سال کے قریب پہنچنے والے ہیں، وہ تمام انہی پیلے اور اسکولوں کی ہی پیداوار ہے۔ یقیناً۔ اسی سے نکلے اور اسی سے ان کی انگلش اور اردو جو اچھی لکھنے والے ہیں یا نوٹیفیکیشن کرنے والے ہیں، یہ تمام وہیں سے نکل کے آئے۔ تو سسٹم تو یہ بنا، مگر پرابلم یہ آ رہی ہے کہ ہماری جو ایجوکیشن کا معیار ہے، وہ ڈفرینٹ ہو گیا ہے۔ اچھا، اب ہمارے یہاں ہم لوگوں کا بھی ایک سسٹم ہو گیا۔ بالکل۔ ہم یہ سمجھتے ہیں کہ جہاں زیادہ فیس دی جا رہی ہے، وہ اچھا اسکول۔ بالکل۔ اب یہ سسٹم بن گیا، اور جہاں کم فیس دی جا رہی ہے، وہاں پہ اچھا اسکول نہیں ہے۔ یہ نفسیات بن گیا ہے۔ یہ نفسیات بن گیا ہے۔ اچھا ڈاکٹر صاحب، یہ تو نفسیات کیسے بنا، یہ تو اپنی ایک جگہ ایک بالکل سوال ہے، لیکن یہ ہم دیکھتے ہیں کہ ایک زمانے میں تو کہ جو یونیورسٹی کی جو تعلیم ہوتی تھی، وہ ایک خود مختار باڈی ہوتی تھی۔ بالکل۔ وہ اپنے سلیبس خود بناتا تھا، ریسرچ خود کرواتا تھا، اپنے رول اور ریگولیشن خود بناتا تھا۔ جب سے ایچ ای سی کی یہ سارے معاملات آ گئے ہیں، میں اپنے نازاد علم کے تھوڑے سے علم جتنی بھی ہے، میں یہ سمجھتا ہوں، سوری، کہ یہ جو گراف گرنے لگا یا معاملات خراب ہونے لگے، تو دوسرے آپ کے اختیارات اپنے ہاتھ پہ لینے لگے، وہ ایچ ای سی کے نام سے۔ ایچ ای سی نے جب یہ ہاتھ اپنا یہ کام شروع کر دیا، مداخلت شروع کر دیا، جو بھی آپ نام دیں، وہ اس کے وجہ سے ہمارے یونیورسٹیوں کے تعلیم کی بڑا ایک ضرب نہیں لگا؟ بالکل۔ اچھا ڈاکٹر صاحب، اس کے اندر دو ایک سمجھنے والی بات ہے۔ ایچ ای سی سے پہلے ایک یو جی سی تھا۔ یو جی سی تھا۔ University grant commission. بالکل۔ اچھا، اس کا کام یونیورسٹیز کو فنڈنگ کرنا۔ فنڈنگ کرنا تھا۔ وہ کبھی بھی اس طرح کے رولز اینڈ ریگولیشن لا کے نافذ نہیں کرتا۔ بالکل۔ اچھا، اب یہاں پہ کیا ہوا ہے؟ اب پبلک سیکٹر یونیورسٹیز کو پرابلم یہ ہوتی ہے کہ وہاں پہ نمبر آف اسٹوڈنٹ زیادہ ہوتے ہیں اور نمبر آف ٹیچر بھی زیادہ ہوتے ہیں، بالکل۔ ڈپارٹمنٹ بھی زیادہ ہوتے ہیں۔ تو ہوا یہ کہ جب یہ، اچھا، اس کی سیلریز بھی گورنمنٹ سے آتی ہے، تو ایچ ای سی جب سے بنا تو ایچ ای سی نے کیا کیا کہ سیلری دینے کا پیکج اپنے ہاتھ میں لے لیا۔ بالکل۔ اب سیلریز ہوا یہ کہ تمام یونیورسٹی محتاج ہو گئی سیلری کے لیے ایچ ای سی۔ اچھا، اب ایچ ای سی میں آپ کو بتاؤں، ایچ ای سی میں جو ہے نا، جو تعلیم سے وابستہ لوگ ہیں ہی نہیں۔ بالکل۔ وہاں پہ سمپل، وہاں پہ انہوں نے کیا کیا ہوا ہے کہ بیوروکریٹس بھرتی کر لیے ہیں۔ اب ان کو نہ پتہ ہے کہ یونیورسٹی کیا ہوتی ہے، یونیورسٹی میں تعلیم کیسے ہوتی ہے، یونیورسٹی ہوتی کیا ہے۔ اچھا، وہ اس کو ٹریٹ کرتے ہیں ایک سمپل ایک گورنمنٹ کے ڈپارٹمنٹ کے طور پہ۔ جو دوسرے ڈپارٹمنٹ ہے ان کو ڈیل کرتے ہیں، اسی طرح یونیورسٹی کو بھی ڈیل کرتے ہیں۔ یونیورسٹی کو ڈیل کرتے ہیں۔ اچھا، ان کو وہ سیلری دیتے ہیں تو وہ اپنی طرف سے قانون بھی نافذ کرنے کی کوشش کرتے ہیں۔ اب یونیورسٹی میں جب سے ایچ ای سی بنی ہے، اتنی تبدیلی ہوئی ہے۔ اچھا، یہ ایچ ای سی بنی کب سے؟ مشرف صاحب کے دور سے بنی، ہے نا؟ اب وہاں سے لے کے اب تک وہ بہت زیادہ ابھی ٹائم نہیں گزرا اس کو، مگر اتنی تبدیلیاں، ہر سال ایک نئی تبدیلی آتی ہے۔ جتنی نئی یونیورسٹی بنائی جاتی ہیں، وہ ڈائریکٹ ایچ ای سی کے کنٹرول میں ہوتے ہیں۔ ڈاکٹر صاحب، یہ تو بہت بڑا المیہ ہے کہ آپ کو پتہ ہے یونیورسٹی کا کانسیپٹ کیا تھا؟ مگر اب یونیورسٹی کا کانسیپٹ یہ بنا دیا، ایچ ای سی نے یہ بنا دیا ہے کہ تین چار ڈپارٹمنٹ آپ بناؤ، آپ یونیورسٹی بنا لو۔ بالکل۔ آپ یونیورسٹی کے اندر جو ہے، آپ جو ہے ایک بلڈنگ بناؤ، 1000 گز کی، اس پہ یونیورسٹی بنا لو۔ بالکل۔ اچھا، وہ کیونکہ وہاں سے وہ ان کو کنٹرول کر سکتے ہیں، کیونکہ وہ یونیورسٹیز بھی جو ہے پرائیویٹ یونیورسٹیز بھی ہیں، اور پرائیویٹ یونیورسٹی جو ہے وہ تعلیم کی خدمت نہیں کر رہی، وہ پیسہ بنا رہی ہے۔ پیسہ بنا رہے ہیں، بالکل۔ وہ جو پیسہ بنا رہی ہے تو ان کو وہ ایچ ای سی کی تمام پالیسی اپنا لیتی ہے، کیونکہ انہوں نے کسی کو جواب دہ تو ہونا نہیں ہوتا۔ صحیح۔ اچھا، اب وہ پیسہ بنانے کے ساتھ ساتھ جو تعلیم ہے اس کے لیے یہ تو آپ کو پتہ ہی ہوگا کہ جو ہمارے محلوں میں، علاقوں میں جو اسکول کھلے ہوئے ہیں، اس میں جو ٹیچر اپوائنٹ ہوتے ہیں، اس کا کیا معیار ہوتا ہے؟ بالکل نہیں ہوتا۔ اچھا، اب یہ اسی طرح یونیورسٹیز نے بھی یہ معیار بنا لیا ہے کہ جو اب جو ہے قابل ٹیچر کی ضرورت نہیں ان کو، ان کو ایک ڈگری والے ٹیچر کی ضرورت ہے۔ صرف ڈگری ہو ان کے۔ Degree holder. کوئی ایجوکیشن نہیں۔ بھائی، آپ ٹیچر کو نہ کھڑے ہو کے کلاس میں بولنا آتا، ہاں۔ نہ وہ اسٹوڈنٹ کی لینگویج سمجھ سکتا۔ کلاس میں اگر 100 کی، 50 کی کلاس ہے تو کس طرح آواز آگے تک پہنچانی ہے؟ بالکل۔ وہ تمام نہیں آتا۔ کوئی معیار نہیں۔ کوئی معیار نہیں۔ صرف اس کے بعد ایک ڈگری، اس ڈگری کی بنیاد پہ وہ ٹیچر لگ جاتا ہے یونیورسٹی میں۔ یہ تو پرائیویٹ یونیورسٹی جو بنتے ہیں، وہ ایچ ای سی کے ڈائریکٹ کنٹرول میں آ جاتے ہیں، یا وہ مجبوراً ان کی چیزوں کو فالو کر رہے ہیں۔ لیکن یہ المیہ یہ تو پبلک سیکٹر یونیورسٹیوں کو بھی اتنا مفلوج کر دیا کہ وہ اس کے بغیر، ایچ ای سی کے بغیر چل ہی نہیں بات ہے۔ سر، اس کا ایک مسئلہ ہے نا، دیکھیے نا، آپ کو جو ہے، جو آپ کی سیلری کون دیتا ہے؟ HEC۔ ہاں۔ اچھا، پہلے تو ایک اور بات تھی۔ اچھا، پرائیویٹ جو یونیورسٹیز ہیں، ان کی سیلری ان کے باسز دیتے ہیں، ان کا مالک دیتا ہے۔ بالکل۔ اچھا، ہماری محتاجی یہ ہے کہ ہمیں جو ہے تنخواہ چاہیے، ہم HEC کا دیکھتے ہیں۔ HEC کہتی ہے یہ رول ہمارا، معاف کیجیے گا، لاگو کرو تو جو ہے ہم آپ کو پیسے دیں گے۔ اچھا، اب یونیورسٹی کیا کرے؟ یونیورسٹی کیا کرتی ہے کہ وہ اس کو مجبوری درجے وہ رول لاگو کرنا پڑتا ہے جو کچھ عرصے بعد جا کے HEC خود ختم کر دیتی۔ ایک پروگرام آپ کو یاد ہوگا، BS programme آیا۔ بالکل، BS programme آیا۔ وہ اس کے لیے اتنی بحث ہوئی، HEC نے اتنا پریشر ڈالا کہ BS programme university نے شروع کر دیا۔ بالکل۔ کیا ہوا؟ 4 سال بعد BS programme انہوں نے ودڈرا کر لیا۔ ودڈرا کر لیا۔ کہ ختم کر دیا جی یہ BS programme ہم نے۔ تو ایک پھر اس کے بعد، اچھا، چلو، ہائر ایجوکیشن کا جی، ایک آیا MPhil leading PG programme, کہ MPhil میں بچہ داخلہ لیتا ہے، وہ اس کو PG کی ڈگری ملتی تھی۔ اب HEC نے اب وہ ختم کر دیا، اب MPhil علیحدہ کر دیا، PG علیحدہ کر دیا۔ مطلب، میں سمجھنا چاہتا ہوں، ایسا کیا ہوتا ہے کہ MPhil علیحدہ کرے، PG علیحدہ کرے تو اس سے بہت قابل آدمی بن جائے گا؟ یہ سمجھ میں نہیں آتا کسی کو۔ اچھا، یہ HEC میں جو لوگ، اچھا، HEC میں آپ کو پتا ہے تمام ڈائریکٹرز، جو ٹیکنیکل ڈائریکٹرز ہیں ان کے، یا اکیڈمک ڈائریکٹر ہیں، وہ ہر سال تبدیل ہو جاتے ہیں۔ بالکل۔ اچھا، وہ جب تبدیل ہو جاتے ہیں تو ان کو کنٹینیوس پالیسی کا بھی نہیں پتا ہوتا، وہ ہر کوئی آدمی آ کے نئی پالیسی آپ دے دیتا ہے۔ اچھا، کیونکہ HEC funding control کرتی ہے ہماری، تو اس وجہ سے کیا ہے کہ وہ ہمیں بلیک میل بھی کرتی ہے۔ ڈاکٹر صاحب، ایک سوال میرے ذہن میں یہ ہے کہ جب UGC تھا، یونیورسٹی کا جو گرانٹ کمیشن تھا، اس وقت بھی یونیورسٹی چلتے تھے، یہ بہت بڑے معیار کے ریسرچر نکلتے تھے، بڑے اچھے پیپر لکھے جاتے تھے، اور جو تھیسز ہوتے وہ کمال کے ہوتے تھے، بلکہ دوسرے ملک یہاں کراچی یونیورسٹی کے تھیسز کو فالو کر کے آگے اپنی ریسرچ بڑھاتے تھے۔ جب سے HEC آ گیا، وہ ان کے مطابق ہے کہ جب بہتر سے بہتر ریسرچ کی جائے، لیکن اتنا الجھایا جاتا ہے، ایک ریسرچر بجائے کہ وہ ریسرچ کرے، وہ صرف فارمیں بھرتا رہے گا اور ڈاکومنٹس بھرتا رہے گا اور فوٹو کاپی کے اوپر فوٹو کاپی کرتا رہے گا۔ تو کیا آپ کے خیال میں ان چند سالوں میں ریسرچ کا معیار بہتر ہو چکا ہے؟ دیکھیں، میں تو آپ کو پتہ ہی ہے کہ میں تو ریسرچ میں ہی بالکل۔ رہا ہوں پورے ٹائم۔ میں سمجھتا ہوں اب لوگوں کو جو ہے وہ ایک ٹرک کی بتی کے پیچھے لگا دیا گیا۔ بالکل، ٹرک کی بتی۔ اچھا، اگر آپ اتنے پیپر پبلش کر لیں تو آپ اسسٹنٹ پروفیسر، اتنے کر لیں تو ایسوسی ایٹ پروفیسر، اتنے کر لیں تو پروفیسر۔ اچھا، پہلے تو کبھی یہ معیار نہیں تھا ایسا کہ بھائی پروفیسر تو پروفیسر نظر آتا تھا، وہ پروفیسر ہے، اپنے سبجیکٹ کا ایکسپرٹ ہے۔ اچھا، میں اپنے اسٹوڈنٹ کو ہمیشہ یہ بات کہتا ہوں، ایم ایس سی بایو کیمسٹری ہے، میں کہتا ہوں کہ بھائی تم ایم ایس سی بایو کیمسٹری نہیں ہو۔ ہاں۔ تم جو ہے بایو کیمسٹری میں ایم ایس سی ہو۔ بایو کیمسٹری میں۔ میں ایم ایس سی ہو، کیونکہ تو مسئلہ یہ ہے کہ بایو کیمسٹری بہت بڑا فیلڈ ہے۔ بالکل۔ آپ ماسٹر بایو کیمسٹری آپ لکھ دیتے ہیں، تو اس کا مطلب آپ پورے سبجیکٹ کے ماسٹر ہو گئے۔ ہاں۔ ایسا تو نہیں ہے۔ نہیں، اس کے اپنے فیلڈ ہے۔ آپ کی فیلڈ ہے۔ تو اسی طریقے سے جیسے جیسے ہم ایچ ای سی کے پیچھے دوڑتے چلے گئے اور کرتے چلے گئے، ہماری یونیورسٹیز کی تباہی زیادہ آتی چلی گئی۔ اچھا، پھر ہمارے پاس جو ہے ایچ ای سی کی بلیک میلنگ بھی بڑھتی چلی گئی۔ ابھی ڈاکٹر صاحب، ابھی ہم شاید بات کریں اس پہ اور بھی کہ اب جو ہے ایچ ای سی نے ایک اور ایک نیا پروگرام شروع کر دیا۔ اچھا۔ اس نے ایک ایسوسیٹ ڈگری پروگرام شروع کر دیا۔ ہاں، یہ تو بڑا عجیب سی اب مطلب یہ کہ آپ ایک سبجیکٹ آپ کر لیجیے، اس میں آپ نے ماسٹر کر لیا، ایم ایس سی کر لیا، ایم اے کر لیا، جو بھی کچھ کر لیا۔ اس کے بعد جو ہے، اگر آپ کو فرض کریں کہ وہ جاب، اس سبجیکٹ سے ریلیٹڈ جاب نہیں مل رہی، تو اب آپ جو ہے نا، کوئی دوسرے سبجیکٹ کا ایک سال پڑھ لیجیے، ایسوسیٹ ڈگری۔ اچھا، اس کے بعد آپ جو ہے وہ دونوں کے ماسٹر ہو گئے۔ اب آپ سوچیں، ماسٹر کا لفظ ہم سمجھتے ہیں، ماسٹر کا مطلب قابل ترین آدمی نا، قابل ترین آدمی۔ آپ جو ہے ایک سال میں کیا پڑھ لیں گے کہ آپ جو ہے وہ جو 4 سال میں آپ وہ 4 سال نے پڑھ کے کچھ نہیں کیا۔ کچھ نہیں، آپ ایک سال میں مہارت حاصل نہیں کی۔ نہیں۔ ایکسپرٹیز نہیں ہوئے ہیں۔ جی ہاں۔ ایک سال آپ نے ایکسٹرا کورس کیا تو آپ ماسٹر ہو۔ اب اصل میں یہ ہمارا سسٹم میں اب جو ایچ ای سی سمجھتی ہے، جو ہم ایچ ای سی کی ہم بات کرتے ہیں، ہائر ایجوکیشن، وہ یہ سمجھتی ہے کہ آپ وہ تمام تعلیم دیں جس سے جاب مل جائے، وہ یہ سمجھتی ہے۔ اچھا، ان کا کہنا ہے کہ فوری طور پر بچہ نکلے اور اس کو جاب مل جائے۔ اب وہ، اچھا، پھر تو یہ تو کوئی نئی بات نہیں کہہ رہی وہ۔ بات یہ، پرابلم یہ ہے کہ وہ یونیورسٹیز میں یہ لاگو کرنا چاہ رہی ہے۔ آپ کو پتہ ہی ہے کہ ہمارے پاس پولیٹیکنک انسٹیٹیوٹ تھے اور آج سے نہیں تھے۔ جب میں نے 89 میں میٹرک کیا تھا، سوری، 79 میں میٹرک کیا تھا، اس وقت بھی تھے، پولیٹیکنک انسٹیٹیوٹ تھے۔ لوگ، بعض بچے جو ہے وہ پولیٹیکنک میں جاتے تھے، بعض بچے جو ہے ہم نارملی انٹرمیڈیٹ میں آتے تھے، تو وہاں پہ بھی تھے، اس وقت بھی تھے۔ مگر اب کیا کہتے ہیں، وہ یونیورسٹی لیول پہ وہ کہتے ہیں کہ ایسی چیز پڑھائی جائے جس سے جاب مل جائے۔ اچھا، جاب کہاں سے ملے گی؟ بھئی، جاب تو ملک میں انڈسٹریلائزیشن ہوگی تو جاب ہوگی نا۔ ابھی تو ملے گی ویسے کہاں؟ ہاں، اچھا، گورنمنٹ میں تو جاب نہیں ہوتی۔ نہیں ہوتی۔ انڈسٹری ہوگی، پرائیویٹ سیکٹر آئے گا تو وہ اپنی انڈسٹری قائم کرے گا، اس سے، اس میں جاب ہوگی اور اس سے ریلیٹڈ فیلڈ میں جاب ہوگی۔ تو اب یہ چیزوں کو پہلے یہ سمجھایا جائے، بھائی، تم خدا کے واسطے تعلیم پر رحم کرو، یونیورسٹیاں جاب دینے والی جگہیں نہیں ہوتی، یونیورسٹی میں علم دیا جاتا ہے۔ علم دیا جاتا ہے، بالکل۔ تعلیم دی جاتی ہے۔ طریقے۔ آپ یونیورسٹیز کو اگر آپ یہ بنانا چاہتے ہیں تو یونیورسٹی بنانے کی پھر ضرورت نہیں ہے۔ تو آپ جو ہے چھوٹی چھوٹی فیکٹریاں بناؤ، کہیں لوہار کی فیکٹری ہو، کہیں تانبے کی فیکٹری ہو، کہیں برتن بنانے کی فیکٹری ہو، کارپینٹر ہو، اور بچوں کو اس پر ڈال دو، جاب مل جائے گی۔ ڈاکٹر صاحب، دنیا بھر میں ایک عام تصور یہ ہے کہ اگر کوئی آپ ہیلتھ پالیسی بناتے ہیں تو ڈاکٹر جو ایکسپرٹ ہے وہ بیٹھ کے ہیلتھ پالیسی بناتے ہیں۔ یا آپ کو انجینئرنگ کا کوئی معاملہ ہوگا تو انجینئر بیٹھ جاتے ہیں۔ ایجوکیشن کا ہوا تو پڑھے لکھے پروفیسر جو کہ قابل ہے اپنے سبجیکٹ میں، وہ بیٹھ کے پالیسی بناتے ہیں ایجوکیشن کی۔ ایچ ای سی میں جو لوگ پالیسی بنا رہے ہیں، لگ ایسے رہا ہے کہ وہ سرکار کے نوکر ہیں، وہ اپوائنٹمنٹ ہو کے آئے ہیں، وہ کہاں کے ہیں، کیا ہے، اس سے کوئی لا تعلق ہے۔ تو یہ پالیسیاں جو بناتے ہیں، اگر آپ کے خیال میں کہ یونیورسٹی کے سلجھے ہوئے ایکسپرٹیز ہوں یا پی ایچ ڈی ڈاکٹر ہوں، وہ اگر یہ سلیبس یا کوئی چیز بنے تو یہ فردر لانگ ٹرم میں چل سکتا ہے۔ اگر یہ جو پالیسی ہر سال چینج ہوتے ہیں تو اس کا مطلب ہی یہ ہے کہ یہ ایسے لوگ ہیں جس سے کوئی تعلق نہیں رکھتے۔ لیکن یہ بریک کے بعد ہی میں آپ سے جواب لوں گا کہ ایکسپرٹیز کیوں نہیں ہوتے اپنے سبجیکٹ میں جو کہ پالیسی بناتے ہیں۔ گلیں چاروکاں، ڈاکٹر صاحب شاہ علی القدر ہمارا موجود ہیں۔ موسٹلی ما اگر پالیسی بنائینے تو مارا باید اشے کہ ہمارا سبجیکٹ میں اسپیشلائز بہ بیں۔ ما اگر پالیسی بنانے کا ڈاکٹر نہ، ہما ہیلتھ پالیسی بنانا تو لامحالہ ناکام بیا۔ تو لہذا ایچ ای سی جو مردم نشتگا آ باید پڑھا لکھا و باقاعدہ یونیورسٹی یعنی پروفیسر بہ باں، تب جیسے پالیسی دیما رونت۔ یک گونڈیں بریکے گریں، بریک پد گپ چم بنگیج کنیں۔ جی منی شرپمندیں چاروکاں، بریک پدا وش ات، گپ تران جاری ات۔ بلوچ مراگش شمئے کہ وش نیوز کہ ما دیوان کنگے، مرچی ما یک مزنیں یونیورسٹی کہ اے ملک ءَ بلکہ ما گنداں کہ کراچی توکا ہمینچو کہ کراچی والا نشتگ انت یا ما بگوشیں کہ آئی ءَ چہ ڈن نشتگ انت، انٹر سندھ ءَ نشتگ انت یا بلوچستان و پنجاب و گلگت آ دمگا نشتگ انت، ہر کجا کہ نشتگ انت، آ یونیورسٹی یک بلاہیں معیاری ادارے سرپد بنت۔ نو ڈاؤٹ کہ یک بلاہیں ادارے۔ تو ڈاکٹر صاحب، ہم آپ سے یہ پوچھ رہے تھے کہ بریک سے پہلے کہ یہ جو پالیسیاں بناتے ہیں، اگر وہ اپنے فن میں ماہر نہ ہوں، اگر آپ کہیں کسی ہیلتھ پالیسی بنانے کے لیے کسی ایک نان کوالیفائڈ ڈاکٹر کو کہیں یا کوئی عطیہ ڈاکٹر کو کہیں یا ایسا بندہ جیسے کہ اس سے کوئی تعلق نہیں، نہیں ہے، وہ ہیلتھ کی پالیسی کیا بنائے گا؟ اسی طرح ایچ ای سی کی جو پالیسی ہم بنتے ہیں تو لگ رہا ہے یہ تو ہمارے اپنے کنسپٹ ہے کہ آپ مجھ سے بہتر جانتے ہیں، کیونکہ آپ کا جب یہ انجمن اساتذہ کے آپ صدر بھی رہے ہیں تو آپ کا کئی میٹنگیں بھی ہوئی ہیں، ایچ ای سی کے ساتھ میٹنگیں ہوئی ہیں، تو آپ مجھے یہ بتائیں کہ یہ پالیسی بنانے میں اتنے سیریس نہیں ہیں یا جان بوجھ کر یہ کرتے یا واقفیت نہیں رکھتے ہیں؟ اصل میں ڈاکٹر صاحب، اس کے اندر دیکھیں، سمپل سی بات ہے۔ دیکھیں، جب بھی ایچ ای سی کوئی بھی پالیسی آپ بناتے ہیں، تو پالیسی کی ایک ٹائم فریم آپ رکھتے ہیں کہ کم از کم یہ 10 سال، 15 سال، 20 سال کے لیے پالیسی بنے گی اور اس پہ لوگوں کو آپ چلاتے بھی ہیں۔ ہماری ایچ ای سی کا مسئلہ یہ ہے کہ جب وہاں پہ ہر 3، 4، 5، 6 سال کے بعد جب بھی نیا چیئرمین آتا ہے، ایک نئی پالیسی بن جاتی ہے۔ بالکل۔ اچھا، اب وہ پرانے چیئرمین کی پالیسی کو بولتا ہے کہ یہ سب سے بیکار پالیسی تھی۔ پھر وہ ایک نئی چیز آ جاتی ہے۔ آپ کو میں بتاؤں، ایک بڑی زبردست بات بتاؤں۔ ایچ ای سی نے پچھلے دور میں ڈاکٹر مختار صاحب اس کے چیئرمین تھے، ایک پالیسی بنا لی کہ بھئی جو بھی پی ایچ ڈی کر کے آئے، جو بھی پی ایچ ڈی ہوگا، وہ اپنے اسٹوڈنٹ کو آئندہ 3 سال کے لیے یا 4 سال کے لیے سپروائز نہیں کر سکتا، یعنی کہ اس کے انڈر میں کوئی پی ایچ ڈی نہیں کر سکتا۔ جو اسٹوڈنٹ پی ایچ ڈی کر چکا، جو کر چکا پروفیسر، 3 سال تک نہیں کر سکتا۔ وہ 4 سال، 3 سال تک اپنے کوئی بھی اسٹوڈنٹ کو پی ایچ ڈی نہیں کرا سکتا۔ اچھا۔ اچھا، اس کے بعد انہوں نے یہ کہا کہ وہ کسی دوسرے پروفیسر کے ساتھ اٹیچ ہوگا پہلے، اور اس کے بعد جو 4 سال کے بعد وہ پی ایچ ڈی کرانا شروع کرے گا۔ اچھا، اس میں ہمارا اختلاف ہوا ان سے، اور بالکل کھل کے اختلاف ہوا۔ مثال کے طور پر، اب میں آتا ہوں نینو ٹیکنالوجی میں پی ایچ ڈی کر کے۔ صحیح۔ اب 4 سال تک میں جو ہے اس پروفیسر، اب میں اپنی ٹیکنالوجی میں پی ایچ ڈی نہیں کرا سکتا، ایچ ای سی کی جو طریقہ، ایچ ای سی نے جو رول بنایا تھا۔ اب وہ میں کیا کروں گا، میں کسی اور پروفیسر کے ساتھ کام کروں گا جو اس کی سبجیکٹ کی ایکسپرٹیز ہوں گی۔ اب 4 سال کے بعد آپ بتائیے، سوچ سکتے ہیں کہ میں اس قابل ہوں گا کہ میں جو ہے اپنی ٹیکنالوجی کو دوبارہ کروں اور وہ جو پروفیسر کے ساتھ تھا، اس جو ٹیکنالوجی تھی، اس کو چھوڑ کے؟ نہیں۔ 4 سال تو میری تربیت اس کے ساتھ ہو گئی۔ بالکل۔ جب اس کے ساتھ تربیت ہو گئی تو میں کیسے اپنی جو ٹیکنالوجی، ماڈرن ٹیکنالوجی ہے، میں اس کو اب ختم، بھول گیا۔ بھول گیا، بالکل۔ بھول گیا۔ ریسرچ تو ڈیلی بیس ورک ہے بھائی۔ تو ایچ ای سی کی، اب میں آپ پالیسی کی بات آئی نا، تو آپ سمجھ جائیں پالیسی ایسی ہوئی۔ ایسی بن۔ اب یہ بات صحیح ہے کہ ہم نے بڑا اس پہ اختلاف کیا، اور مگر ہوا کیا کہ جو پرائیویٹ یونیورسٹیز تھی، انہوں نے امپلیمنٹ کرنا شروع کر دیا۔ اچھا، کیونکہ ان کو ایچ ای سی سے ریکگنائزیشن چاہیے، ہر کسی کو ریکگنائز ہونا ہے ایچ ای سی سے، وہ نے امپلیمنٹیشن کرنا شروع کر دیا۔ کراچی یونیورسٹی نے اس کے خلاف مزاحمت کی، اور چیئرمین صاحب یہاں پہ آئے ہوئے تھے ایچ ای سی کے، مختار صاحب، ان کو بتایا کہ بھائی یہ غلط ہے، تم تم اس طرح نہ کرو۔ جو نئے جو، اچھا، اب ایک اور چیز سن لیجیے، پالیسی۔ HEC نے یہ کہا ہے کہ جو اب 4 سال تک وہ PhD نہیں کرا سکتا، مگر وہ ایک فارم ہے ان کا جس پہ لکھا ہوا ہے HEC ریکگنائزڈ PhD supervisor. ہاں۔ ہیں؟ اسے HEC کا ریکگنائز ہو۔ ریکگنائزڈ PhD supervisor ہو۔ اچھا، اب اس کے اندر کیا ہے کہ جو 5 سال جن کو گزر چکے ہیں نا، جن کو PhD، وہ اس لسٹ میں شامل نہیں ہے۔ ہاں۔ اچھا، نیا والا بھلے اس لسٹ میں شامل ہو جائے، مگر PhD نہیں کرا سکتا۔ یہ تو ایک دوسرے کو کانٹراڈکٹ کر رہے ہیں۔ بالکل۔ کہ آپ تو ایک طرف تو ان کو کہہ رہے ہیں کہ آپ HEC ریکگنائزڈ PhD supervisor تو ہیں، مگر PhD نہیں کرا سکتے۔ یہ آپ پالیسی دیکھیں نا، یہ کیا پالیسی بنا رہی ہے HEC؟ صاحب، آپ کے یونیورسٹیوں میں بھی دیکھیں، ایک مسئلہ پیدا ہوتا ہے کہ آپ نے فرمایا کہ جو پرائیویٹ یونیورسٹی ہے، وہ تو من اون وہ جو بھی ہوتا ہے، وہ مان لیتے ہیں، ٹھیک ہے، ان کے ماتحت آ جاتے ہیں۔ جو پبلک سیکٹر یونیورسٹی، جو بڑے بڑے یونیورسٹی ہوتے ہیں، وہ کراچی یونیورسٹی ہے، جامشورو یونیورسٹی ہے، بلوچستان یونیورسٹی ہے، یا اسلام آباد میں بھی بہت سارے، لاہور، پنجاب میں یونیورسٹیز ہیں، تو وہ پبلک سیکٹر یونیورسٹی بھی پتہ نہیں کس بنیاد پر، یا کہ وہ تنخواہ دے رہے، اس وجہ سے، یا اسٹوڈنٹ کو ڈرا دھمکا کے اگر آپ نے HEC کی بات نہیں مانی، آپ کی یونیورسٹی کی ڈگری ویریفائی نہیں ہوگا۔ جی، جی۔ جب ویریفائی نہیں ہوگا تو اسٹوڈنٹ باہر ملکوں میں کیسے جائے گا؟ تو یہ اس کو آپ کیسے دیکھتے ہیں کہ ایک تو یہ کہ جی آپ لالچ دینے کے لیے آپ کا تنخواہ اپنے ہاتھ میں کیا، آپ کے گرانٹ بڑھانے کی بات کر رہے ہیں۔ اگر آپ ہمارے رول نہیں مانیں گے، آپ کی گرانٹ نہیں دی جائے گی۔ اگر آپ اپنے میری بات نہیں مانیں گے، آپ کی ڈگری ریکگنائز نہیں کیا جائے گا۔ تو اس طرح کیسے چلے گا؟ اصل میں دیکھیں، اب آپ کراچی یونیورسٹی سے جو بھی اسٹوڈنٹ جو ہے ماسٹر کے بعد یا MPhil یا PhD کے بعد نکلتا ہے، پاس آؤٹ ہوتا ہے، جس کو آپ کہتے ہیں، تو وہ پاس آؤٹ ہونے والا جاب کے لیے تو جائے گا ہی باہر کہیں۔ اچھا، انہوں نے باقاعدہ طور پہ، میں تو اب معذرت کے ساتھ میں لفظ استعمال کر لیتا ہوں، ایک مافیا بن گیا ہے۔ بالکل۔ HEC become a mafia. اس نے کیا کیا ہے کہ وہ ہمارے فارن سروسز جو ڈپارٹمنٹ ہے وزارت خارجہ، اس کے ساتھ مل کے ایک بنا لیا۔ اب یہ بچے جو ہے، جو بھی ڈگری لے کے جب وہ باہر جاتے ہیں جاب کے سلسلے میں، تو ان کو اپنی ڈگری ویریفائی کرانی ہے HEC سے۔ بالکل۔ اچھا، اگر فرض کریں آپ ان کے HEC کے رول نہ مانیں اور آپ کی یونیورسٹی نہیں مان رہی، فرض کریں، بالکل۔ تو ان کی ڈگری ویریفائی نہیں ہوگی۔ تو یعنی کہ آپ نے تو یہ حال کر دیا اسٹوڈنٹ کو، وہ جاب سے بھی گیا۔ جاب سے بھی گیا۔ اب وہ جاب کہاں کرے گا؟ وہ جاب بھی نہیں، پھر جاب نہیں ملتی، شارٹ ہو جاتی ہے۔ اب آپ بے روزگار بناتے، آپ پڑھے لکھے بے روزگار۔ پہلے ہوتا تھا نا، میٹرک پاس بے روزگار۔ اب آپ ماسٹر، MSc پاس، کچھ عرصے بعد MPhil پاس، اب PhD پاس بے روزگار آپ کو بن جائیں گے۔ ایک طرف ایچ ای سی، جس کے ہم ایچ ای سی کے ہائر ایجوکیشن کمیشن مانتے ہیں، وہ کہتا ہے کہ یونیورسٹی کی اسٹوڈنٹ فارغ ہو کے جاب پہ جائیں۔ جی۔ یعنی آپ اس کو کارخانہ یا فیکٹری بنائیں جاب فراہم کرنے کے لیے۔ جی۔ دوسری جانب یہ کہ جب آپ ایچ ای سی ڈگری ریکگنائز نہیں کرتا، نہیں کرتا، تو پھر وہ بندہ بے روزگار ہوتا ہے۔ تو ایک طرف آپ روزگار کی بات کر رہے ہیں، دوسری طرف بے روزگاری کے بڑے مواقع فراہم کر رہے ہیں۔ جی، بالکل۔ کیوں کہ میری جو ہٹ دھرمی ہے، آپ اس کو مانیں۔ اس ہٹ دھرمی کو کہاں تک کراچی یونیورسٹی نے مزاحمت کی ہے؟ دیکھیے، کراچی یونیورسٹی کے بارے میں تو یہ ہے کہ یہ ہر اس طرح کی چیزوں کی مزاحمت کرتی ہے۔ بالکل۔ اچھا، اور کراچی یونیورسٹی کے علاوہ پنجاب یونیورسٹی بھی کرتی رہی ہے۔ بالکل۔ اصل میں یہ جو پنجاب یونیورسٹی یا کراچی یونیورسٹی، یہ بڑی یونیورسٹیز میں آتی ہیں۔ اچھا، مگر کراچی یونیورسٹی زیادہ مزاحمت کرتی رہتی۔ آپ کو پتہ ہے، کراچی ویسے بھی ہمیشہ مزاحمت میں رہا ہے۔ بالکل، بالکل۔ مزاحمت میں رہا ہے اس میں۔ تو یہ یہاں پہ وہی کلچر جو ہے کراچی یونیورسٹی کا بھی ہے۔ مگر یہ پالیسی اگر چلے، ایچ ای سی کی پالیسی ہم مان بھی لیتے ہیں اور ایچ ای سی کی پالیسی مان لیتے ہیں، تو یہ پالیسی کم سے کم 10 سال، 20 سال کنٹینیو تو رہیں کہ سب لوگوں کو پتہ ادراک ہو کہ بھائی یہ کرنا ہے۔ چاہے وہ اچھی پالیسی ہے یا بری پالیسی۔ بالکل۔ اب اس سے سروکار نہیں کہ وہ بری پالیسی ہو، مگر یہ کہ ایک پالیسی کنٹینیوٹی بھی ہوتی ہے۔ ہمارا المیہ یہ رہا ہے کہ یہ ایچ ای سی کا، کہ ایچ ای سی نے جو ہے جبر کے ذریعے پالیسی نافذ کی، اس کے بعد مزاحمت ہوئی مختلف سیکٹر سے، ٹیچرز کے، اساتذہ کے نمائندوں جو ہوتے ہیں وہ کرتے ہیں۔ اس کے بعد ایک سال، 1.5 سال کے بعد وہ پالیسی تبدیل کر کے نئی پالیسی لے آئے، اور پھر اس کے بعد ایک نئی پالیسی لے آئے۔ اب اس میں نقصان سوچے کہ پاکستانی قوم کا ہو رہا ہے۔ ڈاکٹر صاحب، ایک عجیب باریک سا کام کیا ایچ ای سی نے آپ کے یونیورسٹی اور مختلف یونیورسٹیوں میں آ کے انہوں نے دیکھا کہ ایسے تو کراچی یونیورسٹی کے ٹیچر نہیں مان رہے ہیں، مزاحمت کر رہے ہیں، احتجاج کر رہے ہیں اور وہ شور غل اور نعرے بازی بھی کر رہے ہیں، بلکہ کلاسوں کا بائیکاٹ بھی کسی حد تک کر چکے تھے۔ تو وہاں پہ آ کے انہوں نے ایک عجیب سا ایک پیچیدگی لائی، تو کہا کہ جو ٹینیور ٹریک سسٹم، TTS میں ہے۔ جی، جی۔ تو بہت سارے ٹیچروں کو کاٹنے کے لیے TTS میں بھاری سا تنخواہ دے کے کام وہ کرے جو BPS میں ہے، پھر وہی تنخواہ بھاری بھرکم میں TTS کے نام سے دیا گیا۔ یہ پالیسی کہاں تک کامیاب ہوا؟ کیا یہ واقعی ایک ڈیوائڈ کرنے کی بات ہے یا کچھ اور تھا؟ دیکھیے، ایک سسٹم تھا ٹینیور ٹریک سسٹم، جسے آپ کہتے ہیں۔ ایک ہے آپ کا بیسک پے اسکیل، BPS جو کہلاتا ہے سسٹم۔ اچھا، اب ٹینیور ٹریک سسٹم میں کیا ہوا کہ آپ کی سیلری جو ہے نارمل سیلری کے مقابلے میں 1.5 گنا ہے، 2 گنا ہے۔ بالکل زیادہ۔ صحیح نا؟ اب زیادہ۔ اچھا، اب وہ خیر ڈفرنس کم ہو گیا ہے، مگر پہلے انیشلی تو بہت زیادہ تھی، مگر اس کی شرط رکھی انہوں نے۔ اس کی شرط یہ رکھی انہوں نے کہ کہ آپ کو اپنی بیسک پے اسکیل جو ہے، بی پی ایس، اس سے ریزائن کرنا پڑے گا اور ٹی ٹی ایس پہ آنا پڑے گا۔ اچھا، آپ بیسک پے سے آپ ریزائن کر دیتے ہیں تو ٹی ٹی ایس جو ہے وہ کانٹریکچوئل جاب ہے۔ بالکل۔ کانٹریکٹ پہ آپ کام کرتے ہیں۔ اچھا، یہ کانٹریکٹ اسسٹنٹ پروفیسر کے لیے 3 سال کا ہے اور ایسوسی ایٹ پروفیسر کے لیے 4-4 سال کا ہے۔ 3 سال کے بعد آپ کو ایویلویٹ کریں گے، وہ دیکھیں گے، اور اس کے بعد آپ کو اگلے 3 سال اور دے دیں گے۔ صحیح۔ اب یہ ایویلویٹ کون کرے گا، یہ ایک بڑا معاملہ ہے کہ مجھے کون جج کرے گا کہ میں واقعی میں اچھا پڑھانے والا یا اچھا ریسرچ سائنٹسٹ ہوں، یہ کون جج کرے گا؟ اچھا، اس کے لیے انہوں نے کہا کہ جب باہر کی کسی یونیورسٹی سے کروا لیں۔ اچھا، کوئی کنٹرول نہیں ہے۔ کنٹرول نہیں ہے۔ کنٹرول نہیں ہے۔ میرا جو، اگر فرض کریں، میرا کوئی ڈائریکٹر ہے یا بیوروکریٹ ڈائریکٹر کوئی بھی، اگر اس کو میں پسند نہیں ہوں نا، تو وہ میری رپورٹ جو ہے وہ خراب کر دے، بالکل۔ تو میری نوکری تو گئی۔ اب ٹیچر کو آپ علم بانٹنے کے لیے رکھ رہے ہیں یا آپ نوکری دے رہے ہیں؟ یہ نوکر کا لفظ جو ہے نا، نوکری کا لفظ، یہ ٹیچر پر تو سوٹ کرتا کبھی نہیں سوٹ کرتا، کیونکہ یہ ایسا معاشرہ ہے جو پیسے کمانے سے زیادہ عزت کمانے کی بات کرتا ہے، وہ ٹیچر ہے۔ ایون کہ دنیا بھر میں تو ہے، لیکن کراچی یا پاکستان میں کسی حد تک اب تک یہ کچھ باقی ہے کہ اساتذہ کے احترام ہوتا ہے۔ ڈاکٹر صاحب، یہ بات تو بالکل اپنی جگہ ہے۔ تو ہم یہ دیکھتے ہیں کہ اس طرح ٹیچر کی ذمہ داری کیا ہونی چاہیے کہ جو اسٹوڈنٹ کے ساتھ ان کے جو تعلقات یا جو علم بانٹتا ہے یا جو پڑھاتا ہے، تو آپ نے اچھا، بالکل صحیح کہا کہ اس کو جج کون کرتا ہے۔ تو میرے خیال سے جج کرنے کا وہ جو کلاس روم ہوتا ہے، اس کے اسٹوڈنٹ ہوتے ہیں اور اس کا نالج ہوتا ہے، وہ پڑھا دیتا ہے۔ جو اسٹوڈنٹ فارغ ہو کے تو بعد میں دوسری یونیورسٹی میں جاتے ہیں، وہ بات کا، جس طرح آپ نے حنیف کا ذکر کیا، جی، حنیف۔ بلوچ کا جو کہ وہ کہتے ہیں کہ فل برائٹ کے لیے جا رہا ہے، تو وہ اتنا قابل ہے، تبھی تو کوشش کر رہا ہے۔ تو یہ ایک اچھے اساتذہ، ایک اچھے ٹیچر کا بنیادی پہچان کیا ہونا چاہیے؟ دیکھیں، میں تو ایک سمپل ورڈ میں بیان کرتا ہوں۔ اچھا ٹیچر وہ ہے جو اس کا اسٹوڈنٹ 10 سال بعد بھی اس کو اچھا بولے۔ صحیح نا؟ اگر کوئی ایسا ٹیچر ہے جس کو اس وقت اسٹوڈنٹ اپنے نام نمبروں کے لیے اگر اچھا بول رہا ہے تو پھر وہ ٹیچر نہیں اچھا۔ زبردست۔ آپ 10 سال بعد بھی جب آپ کہیں کھڑے ہوں تو آپ کا اسٹوڈنٹ آ کے سلام کرے، بھلے آپ اس کو پہچانتے ہو یا نہیں پہچانتے ہو، وہ آپ کے ہاتھ چومے، یہ ٹیچر ہے۔ دیکھیں، ہم اللہ کا شکر مسلمان ہیں، الحمدللہ۔ تو ہمارے جو حضور اکرم صلی اللہ علیہ وسلم تھے، وہ کہتے تھے، میں تمہارا استاد۔ اچھا، ان کے پاس کوئی ڈگری تو نہیں ڈگری نہیں ہوتی۔ مگر استاد اس لیے کہ استاد وہ ہے جو علم بانٹتا ہے۔ علم بانٹ رہے ہیں۔ اچھا، جو علم بانٹے گا وہ اچھا ٹیچر ہے۔ اچھا، اب ٹیچر کو آپ کیسے جج کریں گے کہ بھئی میرے یہ جو ٹیچر اس یونیورسٹی میں اچھا ہے، برا ہے؟ ججمنٹ جو ہوتی ہے وہ اس کا شاگرد ہی کرتا ہے۔ بالکل۔ اچھا، ایسے بھی ٹیچر ہیں جو کلاس میں آتے ہی نہیں ہیں، ایسے بھی ٹیچر ہیں مختلف جگہوں پہ، ایسے بھی ٹیچر ہیں جو کلاس میں جو ہے ڈیووشن کے ساتھ آتے ہیں اور پڑھاتے ہیں۔ میں یہاں پہ ہمارے ایک ٹیچر تھے، رئیس صاحب مرحوم، میں ان کا ذکر اس لیے کر لیتا ہوں کہ مجھے یاد رہ گئے۔ تو ظاہر سی بات ہے، جب ہم 86 میں پڑھ رہے تھے، آپ سوچ لیجیے، یہ 33، 32، 33 سال پرانی بات۔ تو رئیس صاحب مرحوم ہمارے بایو کیمسٹری کے ٹیچر تھے۔ وہ کلاس میں ہمارے آنے سے آدھا گھنٹہ پہلے آ جاتے پہلے پہنچ جاتے تھے۔ اچھا، اور وہاں پہ وہ اس وقت تو ملٹی میڈیا کا زمانہ نہیں تھا، وائٹ بورڈ نہیں تھا، تو وہ چاک، مختلف کلر کی چاک سے وہ ہم بایو کیمسٹ تھے تو پورا ہماری باڈی کا سسٹم بنا کے ہم سمجھانا چاہتے تھے۔ تو وہ بیچارے وہ چاک سے کلر سے فرق کر کے بناتے تھے اور آدھا گھنٹہ پہلے آ کے کلاس میں، پھر وہ ہمیں، ہماری کلاس اگر 9 بجے شروع ہو رہی ہے تو وہ سر جو ہے وہ 8:25 پہ یا پورے یا 8:30 بجے آ جاتے تھے۔ اور ہم نہیں آتے، اس وقت یونیورسٹی میں بھی نہیں ہوتے تھے، وہ آ کے اپنی کلاس میں تمام چاک سے بنا دیتے تھے۔ ہاں۔ وہ پھر جب ہم لوگ آتے تھے تو ہمارے سر جو ہے وہ رئیس صاحب مرحوم، اللہ تعالیٰ ان کو جنت نصیب کرے، آمین۔ تو وہ جو ہے نا، پانی کا ایک جگ بھی رکھتے تھے ساتھ لا کے، گلاس بھی دو ہوتے تھے کہ کسی بچے کو اگر پیاس لگے تو پانی بھی پی لے۔ اچھا، اب یہ تمام چیزیں جب کلاس میں آتے تھے تو ہم جب آتے تھے کلاس میں تو وہ 1 گھنٹہ بیچارے کلاس لیتے تھے۔ تو ہمیں کبھی آج تک یہ نہیں ہوا کہ ہماری توجہ بلیک بورڈ سے ہٹی ہوئی۔ اس لیے کہ وہ شخص اتنی اچھی طرح پریزنٹ کر رہا ہوتا تھا کہ مجھے آج 33 سال گزرنے کے بعد بھی وہ شخص یاد ہے۔ یاد ہے۔ ٹیچر یہ ہوتا ہے کہ آپ کو اسٹوڈنٹ یاد رکھے۔ تو اس زمانے میں، اور بالکل صحیح بات ہے، کوئی کلاس جو ہے وہ ایسا نہیں ہوا کہ 8:30 پہ کلاس ہے تو کبھی 9 بجے، کبھی 9:15 بجے ہو رہی ہو۔ ٹائم پہ ٹیچر موجود ہے، اسٹوڈنٹ بھی ٹائم پہ ہوتا تھا۔ تو یہ ٹیچر اچھا ہونا چاہیے۔ اب جو ہم اپنے ٹیچرز کو دیکھتے ہیں تو اس میں ٹیچرز میں بھی تھوڑی سی کمی تو نظر آتی ہے، مگر فی الحال ابھی بھی وہ تمام میکسیمم ٹیچر وہ موجود ہیں جو کہ اسٹوڈنٹ کو جو ہے وہ چیزیں سکھا سکتے ہیں۔ ڈاکٹر صاحب، یہ چند عرصے جو گزر گئے، 20-25 سالوں میں جب سیاست کا ایک عروج تھا اور بڑے حالات بھی ان سیاسی لوگوں کے ہاتھ میں ہوتے تھے، قابلیت ہے نہیں ہے، ایبلٹیز ہے نہیں ہے، سبجیکٹ کو جانتا نہیں جانتا، بس آپ کو کچھ نہیں کرنا ہے، ایک سفارش لے کے کسی بھی یونیورسٹی میں یا جا کے ٹیچر بننا ہے یا جا کے ٹیچنگ ہے، یہ بڑا المیہ رہا۔ یہ سیاسی مداخلت نے کتنا نقصان دیا ایجوکیشن کو؟ لیکن یہ کہہ رہے ہیں کہ بریک، اس بریک کے بعد میں آپ سے سوال ضرور کروں گا۔ بلے چاروکاں، ڈاکٹر صاحب مارا گوں بالکل موجود، باز جوانیں، باز پر مغزیں اور بار علمیت گپ واجہ کنگے۔ یقین زانے کہ ما کراچی یونیورسٹی یک منظر پیش بیگے تو ظاہر ہے کہ ما اے سرپد بیں کہ یونیورسٹیانی استادانی کوالٹیز چی بہ لوٹا۔ ما اے گوشے کہ اے جو سیاسی مداخلت بیتگاں، ایشی ءَ ایجوکیشن ءَ و ٹیچر ءَ و استاد و اسٹوڈنٹ ءَ چچو جو استے نقصان بیتا یا پائدگ بیتا، اس طرح ڈیبیٹ ما بکنیں، بلے یک گنڈے بریک گرے، بریک ءَ پدا گپ و تران کریں۔ ایش ات انوگیں حال، پہ گیشیں حالانی واستہ بچارے وش نیوز یا وزٹ بکنی مئے ویب سائٹ washnews.tv۔ نوں منا زینب عمر ءَ گوں وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیے۔ اللہ ءِ میارے۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیار ایں، درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایش ءَ ہچبر این آر او نہ داں۔ ملک ءِ ہما دمگ کہ پدمنتگاں، آہانی دیمروئی ءِ واستہ کار کنیں۔ پدمنتگیں دمگ ءَ 5 سالانی تہا درستیں گیش دیمروئی کننت۔ ملک ءِ بازیں دمگ پدمنتگی ءُ نیزگاری بازیں۔ سندھ اسمبلی ءَ بلدیاتی ترمیمی بل منظور، بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن ءِ زہرشانی، اپوزیشن ءَ بل ءِ کاپی درتگاں ءُ دور داتگاں۔ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی ءَ رولنگ ءَ بلدیاتی بل ءَ گوں تپاکی ءَ منظور بوگ ءِ جار جتگ۔ بل ءِ سرا گورنر سندھ ءَ ایراد گپتگ۔ بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن گلاں اسپیکر ءِ ڈائس انگر کتگ ءُ ایجنڈا ءِ کاپی درتگاں۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ اے بل ءِ گیشیں ترمیم ءِ گنجائش است، ایوان ءَ جاک ءُ سلوات کنگ اپوزیشن ءِ کاریں، بل ءِ ترمیم کنوک درستیں منتخب نمائندہ آں۔ اپوزیشن یک رندے پدا لسانیت ءِ بندات کتگ۔ پیپلز پارٹی ءَ درست ءَ گیش ووٹ گپتگ ءُ اسمبلی ءَ اتکگ۔ مزن وزیر عمران خان ءَ گوں امریکی سینیٹ ءِ چار باسکی ڈل ءِ گند ءُ نند، ڈل ءَ سیبسٹین اینگس کنگ ءُ رچرڈ بر، جان کارن ءُ بنجمن ساس ہوار بوتگ۔ دارگ ءِ واستہ امریکہ ءَ زور داتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءُ ثاقب نثار صادق ءُ امین بوت کنت، راج ءِ بوت نہ کنت۔ عمران خان منا چہ کم ٹیکس داں۔ 300 کینال ءِ ہرچ ءُ درچ ءَ چہ کجا پورا کن؟ گوشگ بیت کہ عمران خان ءِ ہرچ ءُ درچ ءَ کجام اے ٹی ایم ءَ پورا کن؟ ہما شرطانی سرا پی ٹی I ءَ دری ملکانی وام زرتگ، اے شرط ایوان ءَ پیش کنگ بہ باں۔ عمران خان ءِ نااہلی ءُ بے سوبی ءِ سوب ءَ پاکستان ءِ وت واکی ءِ سودا کنگ بوتگ۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ شاہ پیٹرول پمپ ءِ نزیک ءَ سیاسی ءُ چاگردی راہشون امام الدین ساسولی ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ بیران۔ تیرگواری ءِ آسر ءَ امام الدین ساسولی سک ٹپی بوتگ۔ آ گوں نگیگیں جاوراں سول اسپتال ڈیرہ مراد جمالی ءَ سر کنگ بوتگ۔ آئی ءَ اودا ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ سیالکوٹ ویل ءِ پژدر ءَ دزگیر بوتگیں ملزمانی کیس ءِ ہمک روچ ءِ بنیاد ءَ جیل ءِ توکا گوش دارگ ءِ فیصلہ۔ سیالکوٹ ویل ءَ سری لنکا ءِ شہری ءِ کوش ءَ دزگیر بوتگیں ملزمانی بندیجاہ ءَ ٹرائل کنگ ءِ فرمان شنگ کنگ بوتگ۔ سیالکوٹ پولیس ءَ کیس گوش دارگ ءِ واستہ آمیدگس ءِ تہی کارانی وزیر ءِ وسیلہ ءَ درخواست جم داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ پیٹرولیم لیویز ءُ سیلز ٹیکس ءِ گیشی ءَ ہر چیز ءِ نہاد گران بیت۔ سرکار چوں گوشیت، وردنانی چیزانی نہاد گیشی کنگ نہ بیت۔ I am F ءَ گوں کولبندی ءِ شرط چیر دئیگ بوتگ کتگ ءُ گوشتگ کہ سرکار ءَ I am F ءَ گوں کتگیں کولبند ءِ درچ ءَ یک دگہ منی بجٹ پیش کنگ ءَ انت۔ Peoples party I am F ءُ سرکار ءِ منی بجٹ ءَ رد کنت۔ بختیار آباد ءَ کچی واٹر سپلائی اسکیم فیز 1 ءَ ماہے لکھاں کلدار ءِ کرپشن ءِ انکشاف بوتگ۔ محکمہ پی ایچ ای ءِ اسٹاف ءَ ناجائز کنکشن داتگ ءُ لکھاں کلدار ءِ رشوت زرتگ۔ دومی نیمگ ءَ بختیار آباد ءُ بھاگ ناڑی ءِ مہلوک پہ ترمپے آپ ءَ تلوسگ ءَ انت۔ جعفر آباد ءَ پنجاب ءَ چہ کوئٹہ ءَ روکی ٹرین ورناہے لگت داتگ، نوجوان سک ٹپی بوتگ۔ گوں نگیگیں جاور ءَ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ۔ حالانی ردا ٹپی بوتگیں مرد ءَ لوگی جیڑہانی سبب ءَ وتکشی کنگ ءِ کوشست کتگ۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ اے پی سی ویل ءِ کیس ءِ سرکار ءِ رپورٹ جم کنائینگ ءِ واستہ 3 ہفتگانی مہلت دیگ بوتگ۔ اے پی سی آصف زرداری بچاریت و بیان بدا، مروچی گران نہادی شرح 18 درصد انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ 19 دسمبر ءَ بوؤکیں او آئی سی دیوان ءِ تیاری سرجم کنگ بوتگ ءُ اے دیوان افغانستان ءِ جاورانی سرا پاکستان ءَ بوگ ءَ انت۔ دیوان ءَ افغانستان ءِ مہلوک ءِ کمک ءِ واستہ گامگیج زورگ بیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 11 مردم بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28823 ءَ سر۔ چرے وبا ءَ تنیگت 1288761 مردم اثرمند بوتگ انت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 50859 ٹیسٹ کنگ بوتگ انت۔ السلام علیکم، چہ وش نیوز ءَ من زینب عمر۔ دلگوش کنیں سرحالاں۔ دلگوش کنیں سرجمیں حالاں۔ گوادر میں حق دو بلوچستان کو زیر اہتمام مولانا ہدایت الرحمان کی سربراہی میں بلوچستان میں تاریخ کی سب سے بڑی ریلی نکالی گئی۔ ریلی میں بڑی تعداد میں مرد، خواتین اور بچوں نے شرکت کی۔ بعد از نماز سیرت النبی چوک سے دھرنا چوک تک تاریخی ریلی نکالی گئی۔ ریلی میں شرکت کے لیے مختلف علاقوں سے ہزاروں کی تعداد میں قافلے گوادر پہنچ گئے۔ کراچی، ضلع لسبیلہ، ضلع واشک، ضلع پنجگور، ضلع کیچ اور دیگر علاقوں سے بڑی تعداد میں لوگوں نے دھرنے میں شرکت کی۔ گوادر کو حق دو تحریک کے دھرنے کو 26 دن ہو گئے۔ قائد تحریک مولانا ہدایت الرحمان کا خطاب جاری ہے۔ آج ہم یہ واضح الفاظ میں بتا دینا چاہتے ہیں کہ ہم ریاست پاکستان کے خلاف نہیں ہیں۔ ہم پاکستان کے آئین و قانون کے مطابق اپنا آئینی حق مانگ رہے ہیں۔ انہوں نے کہا ہے کہ اگر ایک جنرل کا نام ریاست ہے تو ہم ظالم جنرل اور ان کے ظالمانہ نظام کے خلاف ہیں، جس کے سبب مملکت خداداد میں افراتفری ہے اور انسانیت کی تذلیل ہو رہی ہے۔ مولانا ہدایت الرحمان کا کہنا ہے کہ 26 دنوں کے دھرنے میں ایک گلاس تک نہیں ٹوٹا۔ ہم پرامن ہیں اور ملکی آئین و قانون کے مطابق اپنا حق مانگ رہے ہیں۔ گوادر ہمارا مطالبہ ہے کہ ہمیں اپنے ہی سمندر میں آزادانہ ماہی گیری کی اجازت ہو۔ حکومت کی ذمہ داری ہے کہ ممنوع جالوں پر پابندی عائد کرے اور سمندری حیات کو تحفظ دے۔ پاک ایران بارڈر پر رہنے والوں کی زندگیاں بارڈر سے وابستہ ہیں، ان کو آزادانہ روزگار روزگار کرنے دیا جائے۔ ٹوکن سسٹم غریب عوام کا معاشی قتل ہے، جس کی کبھی بھی اجازت نہیں دیں گے۔ اگر حکومت بلوچ عوام کو روزگار نہیں دے سکتی، کم از کم قدرتی روزگار کے دروازے بند نہ کرے۔ وش نیوز، گوادر۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیار ایں۔ درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں۔ ادا نوکتریں حال ءَ دئیں کہ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچ ءَ گپ ءُ تران کنگ ءَ تیار ایں۔ درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچ بر ءَ NRO نہ داں۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچ ءَ گپ ءُ تران کنگ ءَ تیار ایں۔ ما درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچ بر NRO نہ داں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گوں گپ ءُ تران کنگ ءَ تیار آں۔ درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچ بر NRO نہ داں۔ ملک ءِ ہما دمگ کہ مدتمندی کہ آہانی دیمروئی ءِ واستہ کار کناں، پدمنتگیں دمگ 5 سالانی تہا درست ءَ گیش دیمروئی کناں۔ ملک ءِ بازیں دمگاں پدمنتگی ءُ نیزگاری باز ایں۔ پاکستان ءِ راجدپتر ءَ ما درست ءَ گیش زر ورناہانی وانگ ءُ زانگ ءِ سرا ہرچ ءُ درچ کنگ ءَ ایں۔ سرکار 62 لکھ مردماں اسکالرشپ داں، میانوالی یونیورسٹی ءِ بنہشت ایر کنگ ءَ مراگش ءَ تران کنان ءَ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ میانوالی ہمینچو دیمروئی دیگ بیت کہ ہچ دور ءَ نہ بوتگ۔ میانوالی ءِ مہلوک چہ بنیاد ءَ منی ہمراہ انت۔ نمل یونیورسٹی ءَ ما وتی ذاتی ہرچ ءُ درچ ءَ جوڑ کتگ۔ ایشی ءِ تہا پاکستان ءِ کنڈ کنڈ ءَ مردم وانگ ءَ آں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ کرونا ءِ سبب ءَ ملک ءَ گران بھائی گیش بوتگ۔ گران بھائی ملک ءِ مستریں جیڑہ انت۔ کرونا ءَ تیوگیں دنیا اثرمند کتگ ءُ 1982 پد امریکہ ءِ راجدپتر ءِ مستریں گران بھائی اتکگ۔ عمران خان ءَ گوشتگ کہ ما گوں شما وعدہ کتگ کہ پاکستان یک وتواکیں ملکے جوڑ بیت ءُ وتی فیصلہاں وت کنت۔ عمران خان ءَ گوں امریکی سینیٹ ءِ چار باسکی ڈل ءَ گند ءُ نند کتگ۔ سینیٹر اینکس کنگ، رچرڈ برسس اور جان کارن اور بیجن ساس ہوار بوتگاں۔ چار سینیٹرز سینیٹ سلیکٹ کمیٹی برائے انٹیلیجنس باسکاں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ گوں امریکہ ءَ درستیں پڑاں سیادی مھکم کنگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ امریکی دمگ ءِ ایمنی ءِ ہاترا وتی کرد ءَ ادا بہ کن۔ عمران خان ءَ گوشتگ کہ پاکستان گوں امریکہ ءَ وتی سیادی ءَ قدر ءِ نگاہ ءَ چاریت، دوئیں ملکانی واستہ جوانیں سیادی، ایمنی ءُ سلامتی ءُ وشحالی باز ارزشت داراں۔ مزن وزیر افغانستان ءِ انسانی بحران ءُ معاشی تباہی ءِ دارگ ءِ واستہ امریکہ ءَ زور داتگ ءُ وتی کرد ءَ جوانیں وڑے ءَ ادا بہ کن۔ مزن وزیر ءَ ڈل ءِ نیمگ ءَ ہندوستان ءِ کشمیر ءِ انسانی حقانی ہلاف ورزی ءِ بابت ءَ سرپد کتگ ءُ گوشتگ کہ آر ایس ایس ءِ پالیسی دمگ ءِ ایمنی ءِ واستہ باز خطرناک اَنت۔ سندھ اسمبلی ءِ بلدیاتی ترمیمی بل منظور، بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن ءَ زہرشانی درشان کتگ، بلے بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن گل ءَ اسپیکر ءِ ڈائس انگر کتگ ءُ ایجنڈا ءِ کاپی درتگ ءُ دور داتگ اَنت۔ سندھ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ اے بل ءَ گیشی ترمیم ءِ گنجائش است اِنت۔ ایوان ءَ جاک ءُ سلوات کنگ اپوزیشن ءِ کارے۔ سندھ اسمبلی نے بلدیاتی ترمیمی بل منظور کر لیا۔ بل کی منظوری کے دوران اپوزیشن نے احتجاج کیا۔ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی نے رولنگ میں بلدیاتی بل متفقہ طور پر منظور ہونے کا اعلان کیا۔ بل پر گورنر سندھ نے اعتراض کیا تھا۔ بلدیاتی ترمیمی بل کی مرحلہ وار منظوری کے دوران اپوزیشن جماعتوں نے اسپیکر کے ڈائس کے سامنے احتجاج کیا، ایجنڈے کی کاپیاں پھاڑ دی اور بل نامنظور کے نعرے لگائے۔ ترمیمی بل کی شق کے مطابق کراچی سمیت سندھ کے چھ ڈویژنل ہیڈ کوارٹرز میں ٹاؤن بنائے جائیں گے۔ ٹاؤنز اور میونسپل کمیٹیز کے چیئرمینز کا انتخاب شو آف ہینڈ کے ذریعے ہوگا۔ بلدیاتی کونسل کے چیئرمینز کا الیکشن سیکرٹ بیلٹ سے کرانے کا شق واپس لے لیا گیا۔ بلدیاتی ترمیمی بل میں بلدیاتی کونسل کو نو صوبائی محکموں کے امور میں اختیار دیا گیا۔ سندھ پولیس کے امور میں منتخب بلدیاتی کونسلز کو شامل کیا جائے گا۔ بل کے مطابق ایس ایس پی متعلقہ بلدیاتی چیئرمین سے رابطے کا پابند ہوگا۔ پولیس کے امور اور امن امان سے متعلق پولیس افسران رپورٹ بلدیاتی کونسل کو دیں گے۔ پراسیکیوشن، پولیس ایڈمنسٹریشن اور کرمنل کیسز میں بلدیاتی نمائندوں کا اختیار نہیں ہوگا۔ وزیر اعلیٰ سندھ سید مراد علی شاہ نے اسمبلی میں خطاب کرتے ہوئے کہا کہ اپوزیشن نے ایک بار پھر لسانیت شروع کر دی ہے۔ یہ قبضے قبضے کے نعرے لگا رہے ہیں۔ کیا ہم منتخب ہو کر نہیں آئے اسمبلی میں؟ پیپلز پارٹی سب سے زیادہ ووٹ لے کر اسمبلی میں آئی ہے، جبکہ لسانیت کرنے والا لندن بیٹھا ہے۔ یہ لوگ ان کی سوچ ذہنوں سے نکال نہیں سکے۔ انہوں نے مزید کہا کہ یہ کہا گیا کہ ناصر شاہ دوسری جگہ کا ہے اور وہ یہاں کے فیصلے کر رہا ہے۔ ناصر شاہ سندھ کا ہے اور صوبے کی ہی فیصلے کرے گا۔ ہم اکثریت میں ہیں، صوبے کے فیصلے ہم کریں گے، ہمیں پاکستان کا حصہ سمجھو۔ رپورٹ شیر اعظم، نیوز، کراچی۔ وزیر اعظم عمران خان نے کراچی میں گرین لائن بس سروس کا افتتاح کر دیا۔ 35 ارب روپے کی لاگت سے تیار ہونے والے منصوبے کا پہلا فیز 17 کلومیٹر طویل ہے، جس میں 22 اسٹیشنز ہیں۔ شہریوں کے لیے منصوبے کا باقاعدہ آغاز 25 دسمبر سے ہوگا۔ 15 دن ٹیسٹ رن جاری رہیں گے۔ گرین لائن کا کرایہ 15 روپے سے 55 روپے تک ہوگا۔ 25 دسمبر سے کمرشل آپریشنز بھی محدود اسٹیشنز پر شروع کیے جائیں گے۔ 11 جنوری تک 25 اسٹیشنز پر بسیں دوڑیں گی۔ مسافر موبائل ایپلیکیشن، ڈیبٹ اور کریڈٹ کارڈ سے بھی ٹکٹ لے سکیں گے۔ کراچی گرین لائن منصوبے کے لیے بسیں فراہم کرنے والی کمپنی کے مطابق کراچی کی بسیں لاہور، اسلام آباد اور پشاور میں چلنے والی بسوں کے مقابلے میں سب سے زیادہ جدید ہیں۔ یہ بسیں یورو 3 معیار کی اور ہائیبرڈ ہیں۔ ان میں ڈیزل کے ساتھ خودکار طریقے سے چارج ہونے والی بیٹری بھی استعمال ہوگی، جس سے ایندھن کی بچت کے ساتھ ماحول کو بھی فائدہ ہوگا۔ بسوں میں خصوصی سسٹم نصب ہے جو انجن میں آگ لگنے کی صورت میں خودکار طریقے سے آگ بجھائے گا۔ 18 میٹر لمبی بسوں میں 40 نشستیں ہیں۔ کھڑے ہو کر اور نشستوں پر بیک وقت 150 افراد سفر کر سکتے ہیں۔ زیادہ رش کی صورت میں 190 مسافروں کی گنجائش ہوگی۔ بسوں میں معذور افراد کے لیے جگہ خصوصی ہے اور خودکار ریمپ نصب ہے۔ ہر بس میں دو ویل چیئرز کی جگہ مخصوص ہے۔ گرین لائن منصوبے کی تعمیرات نون لیگ کے دور میں 2016 میں شروع ہوئی تھی۔ 6 ارب روپے لاگت والا منصوبہ ایک سال کی مدت میں مکمل ہونا تھا، مگر گرین لائن 4 سال کی تاخیر کے بعد 35 ارب روپے سے مکمل کیا گیا۔ منصوبے کی مانیٹرنگ 900 کیمروں سے کی جائے گی۔ وش نیوز، کراچی۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءُ ثاقب نثار صادق ءُ امین بوت کناں، راج بوت نہ کناں۔ عمران خان منا چہ کم ٹیکس داں۔ 300 کنال ءِ ہرچ ءُ درچ ءَ چہ کجا پورا کاں؟ گوشگ بہ بیت کہ عمران خان ہرچ ءُ درچ ءَ کجام ATM ءَ پورا کاں؟ ہما شرطانی سرا PTI ءَ دری ملک ءَ وام زرتگ، اے شرط ایوان ءَ پیش کنگ بہ باں۔ عمران خان ءِ نااہلی ءُ بے سوبی ءِ سبب ءَ پاکستان وتواکی سودا کنگ بوتگ۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ عمران خان ءَ گوشتگ کہ عمران خان ملک ءِ راجدپتر ءَ درست ءَ گیش وام زرتگ۔ وام زورگ ءِ سرا وتکشی ءِ گپ کنوک پاکستان ءِ پنڈوک جوڑ کتگ۔ عمران خان پاکستان ءَ چندہ ءِ سرا چلائینگ ءَ اِنت۔ بنجاہی سرکار ءَ کراچی ءَ مئے سرا لٹ ءُ کٹ کنگ کنائینتگ۔ ما ہچبر سیکورٹی ادارہ مخالفین ءِ سرا لٹ ءُ کٹ کنگ ءِ فرمان نہ داتگ انت۔ سرکار ادارہ کارمرز کنگ بوگ ءَ انت۔ سیالکوٹ ویل ءِ پژدر ءَ دزگیر بوتگیں ملزمانی کیس ءَ ہمک روچ ءِ بنیاد ءَ جیل ءِ توکا گوشدارگ ءِ فیصلہ کنگ بوتگ انت۔ سیالکوٹ ویل ءَ سری لنکا ءِ شہری کوش ءِ دزگیر بوتگیں ملزمانی بندی جاہ ءَ ٹرائل کنگ ءِ فرمان شنگ کنگ بوتگ۔ سیالکوٹ پولیس ءَ کیس گوشدارگ ءِ واستہ آمید گس ءَ تہی کارانی وزیر ءِ وسیلہ ءَ درخواست جم داتگ۔ زانگ بہ بیت کہ سیالکوٹ ویل ءَ تنیگت ءَ 34 مزنیں ملزم دیما اتکگ انت ءُ اے دگہ ملزمانی ویڈیو ہم شنگ کنگ بوگ ءَ انت۔ سپریم کورٹ ءَ اے پی ایس ویل ءِ کیس ءَ سرکار ءِ اے پی ایس ءِ سرا رپورٹ جم کنائینگ ءِ واستہ 3 ہفتگانی مہلت داتگ۔ اے پی ایس کیس ءِ گوشدارگ ءِ زمستان ءِ موکل ءَ پد گوشدارگ ءِ گمان انت۔ چریشی ءَ پیسر سپریم کورٹ ءَ سرکار ءِ عمل درآمد رپورٹ ءِ 4 ہفتگانی نیام ءَ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ سپریم کورٹ ءِ ڈیڈ لائن 10 دسمبر بوتگ۔ سرکار ءَ چہ آمید گس ءَ گیشیں وہد لوٹگ ءِ درخواست کتگ۔ زانگ بہ بیت کہ مزن وزیر ءَ شہید بوتگیں چکانی مات ءُ پت ءَ گوں گند ءُ نند کتگ ءُ کمیٹی جوڑ کتگ۔ لاہور ءِ بینکنگ آمید گس ءَ ایف آئی اے منی لانڈرنگ ءِ مقدمہ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ ہوار ایدگہ ملزمانی ہلاف ءَ چالان جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ بینکنگ آمید گس ءِ جج اسلم گوندل ءَ کیس گوش داشتگ۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ادارکی ضمانت ءِ میعاد ءِ ہلاس بوگ ءَ پد آمید گس ءَ پیش بوتگ ءُ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ جست کتگ کہ ایف آئی اے وکیل ءَ گوستگیں کیس ءِ گوشدارگ ءَ آمید گسی دائرہ اختیار ءِ سرا ایراد گپتگ، بلے انگت ءَ ایشی ءِ سرا ہچ وڑیں فیصلہ نہ بوتگ۔ آمید گس ءَ ایف آئی اے ءِ سرا دلگرانی درشان کتگ ءُ گوشتگ کہ آمید گسی دائرہ اختیار ءِ فیصلہ ءَ پیسر ایف آئی اے ءَ چالان اسپیشل سینٹرل جج ءِ گورا جم داتگ۔ اے آمید گسی فرمان ءِ ہلاف ایں۔ بینکنگ آمید گس ءَ مروچی مقدمہ ءِ چالان ءِ پیش کنگ ءِ فرمان داتگ۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر ءُ مسلم لیگ نون ءِ راہشون عمران نیازی ءِ ہلاف ءَ دروگ، گران بہائی ءُ کرپشن ءِ ایف I R king بوتگ۔ پی ٹی I ءَ نوکیں پاکستان ءِ نام ءَ کوہنیں پاکستان تباہ کتگ۔ اے سرکار ءِ ہلاف ءَ ہمک فورم ءَ جہد کنیں، باید آصف زرداری بچاریت ءُ بیان بدات۔ حمزہ شہباز ءَ لاہور ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ مزن وزیر ءَ بیان داتگ کہ درستاں کم گران نہادی پاکستان ءِ۔ مروچی گران نہادی ءِ شرح 18 درسد ءِ۔ ہزانگ ءِ سلاہکار ءِ گوشگ اِنت کہ گران نہادی انگت ءَ گیش بیت۔ نوں درستانی احتساب کنگ بیت۔ عمران نیازی ہرچ وڑ ءَ تچگ ءَ نیل۔ حمزہ شہباز ءَ گوشتگ کہ مہلوک ءَ جست کنگ بیت کہ چنچو وہد ورگ ورگ ءَ آں۔ 1 کروڑ نوکری دئیگ ءِ وعدہ کنوک عمران نیازی ملک ءِ مستریں مافیا اِنت۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءِ شاہ پٹرول پمپ ءِ نزیک ءَ سیاسی ءُ چاگردی راہشون ءُ بیپاری امام الدین ساسولی ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ بیران بوتگ۔ تیرگواری ءِ آسر ءَ امام الدین ساسولی سک ٹپی بوتگ۔ آ گوں نگیگیں جاور ءَ سول اسپتال ڈیرہ مراد جمالی ءَ سر کنگ بوتگ۔ آئی ءَ اودا ٹپانی درد نہ سگتگ انت ءُ بیران بوتگ۔ آئی ءِ جنازہ ءِ نماز شہید عبدالغفار سیال کرکٹ گراؤنڈ ءَ وانگ بوتگ۔ جنازہ ءَ مہلوک ءِ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ بارکھان شہر ءَ جوڑ کتگیں پبلک ٹوائلٹ بدحالی ءِ آماچ ءَ، چریشی ءِ سبب ءَ مسافر ءُ مہلوک جنجالانی آماچ ءُ دومی نیمگ ءَ فٹ پاتھ ءِ سرا مزنیں کنڈانی سبب ءَ کجام وہدی ویلے پیش کئیت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ بارکھان شہر میں بنائے گئے پبلک ٹوائلٹ مسافروں اور مقامی لوگوں کے استعمال کے لیے بنائے گئے، مگر بعض کے تالے لگے ہوئے ہیں اور ایک پبلک ٹوائلٹ استعمال کے لیے کھول دیا گیا، وہ بھی بدحالی کا شکار ہے۔ صفائی کے ناقص انتظامات کی وجہ سے مسافروں اور مقامی لوگوں کو شدید پریشانی کا سامنا ہے، جبکہ روڈ کنارے بنے ہوئے فٹ پاتھ بھی بدحالی کا شکار ہیں۔ جگہ جگہ گدرے سوراخ بنے ہوئے ہیں، جس کی وجہ سے کئی حادثات پیش آ چکے ہیں اور ان بنائے ہوئے سوراخوں میں کئی معصوم بچے گر کر زخمی بھی ہوئے ہیں۔ مسافر اور مقامی لوگوں نے حکومت وقت سے مطالبہ کیا کہ پبلک ٹوائلٹ کے جو تالے لگے ہوئے ہیں، انہیں کھول دیا جائے اور جو بدحالی کا شکار ہیں، ان کی صفائی کی جائے اور عملے کے خلاف محکمانہ کارروائی کی جائے، تاکہ مسافروں اور مقامی لوگوں کو استعمال میں آ سکیں اور روڈ کنارے بنائے گئے فٹ پاتھ بھی جگہ جگہ گرے سوراخوں کو بند کیا جائے، تاکہ مزید جانی نقصان سے بچا جا سکے۔ وش نیوز، بارکھان۔ بختیار آباد ءَ کچی واٹر سپلائی اسکیم فیز 1 ءَ ماہی لکھاں کلدار ءِ کرپشن ءِ انکشاف بوتگ۔ محکمہ پی ایچ ای ءِ اسٹاف ءَ ناجائز کنکشن داتگ ءُ لکھاں کلدار ءِ رشوت زرتگ۔ دومی نیمگ ءَ بختیار آباد بھاگناڑی ءِ مہلوک پہ ترمپے آپ ءَ تلوسگ ءَ انت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ کراچی پریس کلب میں کالم نویس، صحافی اور مصنف عزیز سنگھوٹ کی کتاب سلگتا بلوچستان کی تقریب رونمائی ہوئی، جس میں کراچی پریس کلب کے صدر فاضل جمیلی، بی این پی کے جنرل سیکرٹری جان بلیدی، سعید سربازی، کراچی پریس کلب کے ممبران، سینئر صحافیوں اور مختلف مکتبہ فکر کے افراد نے بڑی تعداد میں شرکت کی۔ عزیز سنگھوٹ نے کتاب کے ذریعے بلوچستان کے تمام مسائل کو بیان کیا ہے، ساتھ ساتھ بلوچستان کی تاریخ اور جغرافیہ پر بھی کام کیا ہے۔ وش نیوز سے بات کرتے ہوئے عزیز سنگھوٹ، جان بلیدی اور سعید سربازی نے سلگتا بلوچستان پر اظہار خیال کیا۔ دراصل اے کتاب منی جو آرٹیکل جو من لکھتگا روزنامہ آزادی کوئٹہ ءِ توکا، اے ہم مختلف اوقاتانی توکا مختلف ایشوزانی سرا، تو اے ہمائی مجموعہ ایں۔ ہما آرٹیکل ما ترتیب داتگاں، اے ہمائی مجموعہ ایں اور کتاب ءِ نام استے سلگتا بلوچستان۔ مرچی ادا کراچی پریس کلب ءِ توکا جو سے تقریب بوتا اور تو دیستا مردماں باز شرکت کرتا اور آواں تو اظہار خیال بھی مردمانی دیستگاں اور باز من خوشی بوتا کہ ایشی ریسپانس شر آئیگ ایں اور ما امید کناں کہ ایشی مزید ریسپانس کئے اور اے کتاب ماشاءاللہ منی پہلا کتاب ایں اور ایشی 1000 کاپی انگا چھپتا، حالانکہ انو کتاب 300 چھپاں، 500 چھپاں، لیکن منی کتاب جو استے 1000 جو استے انو چھپتا اور انشاءاللہ یک دو ماہ توکا اے ختم ایں۔ اے کتاب نہ صرف کراچی ءَ، بلوچستان ءَ، سندھ ءَ، پورا لاہور ءَ بھی رو اور پورا پاکستان ءَ رو اور آن لائن استے، ڈن ملک ءَ بھی ایشی ویب سائٹ آن لائن استے، آ بھی تو بکنگ کنائینت کرت کنے اور مردم ڈن ءَ چہ بھی بکنگ کنائینگ ءَ، آن لائن بھی کنائینگ ءَ۔ تو اے سجیں بلوچستان ءِ سجیں اضلاع ءَ رو، کوئٹہ ءَ رو، گوادر ءَ رو، تربت ءَ، پسنی ءَ، پنجگور ءَ، کراچی ءَ، لاہور ءَ، اے سجیں جاگہ ہر بک اسٹال ءَ ایر بی۔ منی ہیال ءَ عزیز صاحب ءِ کتاب زندہ ایں کہ موضوع ہرچی کہ وہدا بلوچستان ءَ براہ راست در پیشاں، آئی ءَ ہما درائیں موضوعانی سرا بحث کتا۔ آئی ءَ استیں کسانیں کسانیں لیاری ایشو ءِ نام زرتا و آئی ءَ ملک ایشو ءِ نام زرتا و بلوچستان ءِ آئی ءَ گونڈیں گونڈیں چاگی ءِ مسئلہ بہ بی، بولان ءِ مسئلہ بہ بی، خاران ءِ مسئلہ بہ بی، آئی ءَ یک یک ایشو ءَ را استیں ایڈریس کتا و آئی ءِ توکا یک کمال فنکاری کتا۔ آئی ءَ یک آ بیسیکلی یک قوم پرستے او پروگریسیو قوم پرستے، تو آئی ہر چیز ءَ را بالکل جدلیاتی نقطہ نظر ءَ چارتا۔ او اودے عوام ءِ مسئلہ، اودے مخلوق ءِ مسئلہ، اودے حالت کار، پدا انی یک دومی ءَ استیں استحصال ءِ وجوہات، آئی ءِ تاریخی پس منظر ہر علاقہ ءِ، او ہر علاقہ ءِ منی ہیالا آئی ءَ باز ہر مسئلہ ءَ را خوبصورتی ءَ گوں زرتا۔ عزیز ءِ ما سمجھاں کہ باز مزنیں کنٹریبیوشن ءِ بلوچانی سرا کہ آئی ءَ جو است اے چیز نوشتہ کتا، لیکن من آئی ءِ گونا دیما یک کریڈٹ ءَ جو است آزادی اخبار ءَ بھی دیگ لوٹاں کہ آئی ءَ جیسے عزیز ءِ اے پیمیں جو نیشنل میڈیا ءِ توکا و من نگندے کہ چشیں چیز بلوچستان ءِ حوالہ ءَ چہ بچپی، آئی ءِ کریڈٹ ما سمجھا کہ آزادی ءِ جو مالکان، خاص کر صدیق بلوچ ءِ بچک عارف بلوچ ءَ بھی رو کہ آئی ءَ جو استے چونکہ مزنیں اسٹیپ ءَ زرتا اور عزیز ءَ جو استے وتی یک حساب یا چہ وتی چیشنتی ہاک ءِ گونا، بلوچستان ءِ ہاک ءِ گونا وفا کتا اور آئی ءَ اچھی جاگہ توکا نشتا بھی، لیکن آئی ءَ جو بلوچستان ءِ جو کیس پلیڈ کتا، ما سمجھاں کہ آ بلوچستان ءِ یک ایمبیسڈرے اور آئی ءِ باز مزنیں کنٹریبیوشن ءِ اور مرچی کراچی پریس کلب ءَ بھی اے اعزاز حاصل ءِ کہ ہما چیز جو استے کسے افورڈ کت نہ کاں۔ سوائے ما سمجھاں کہ وش ءِ توکا، ہما وش ءِ توکا اور صرف اور اچھی چیز جو استے بلوچستان ءِ حوالہ چہ گپ جنگ بی، باقی دگہ چشیں ادارہ مارا گندگ نیت کہ اودا جو استے بلوچستان ءِ چشیں سینسیٹیو چیزانا جو استے اجاگر کنگ۔ بختیار آباد میں کچی واٹر سپلائی اسکیم فیز 1 میں ماہانہ لاکھوں روپے کرپشن کی جا رہی ہے۔ ڈیرہ مراد تا بختیار آباد کچی واٹر سپلائی کی مین پائپ لائن سے محکمہ پی ایچ ای کے عملے کی ملی بھگت سے مختلف دیہاتوں اور بااثر افراد کو ناجائز کنکشنوں کے ذریعے پانی کی فراہمی کا سلسلہ جاری ہے۔ واضح رہے کہ سب انجینئر، وال مین سمیت عملے کی ملی بھگت سے ہوٹل مالکان نے گزشتہ کئی ماہ سے مین پائپ لائن سے ناجائز کنکشن لگا کر پانی کے تالاب بھر لیے، جبکہ دوسری جانب بختیار آباد اور بھاگ ناڑی کی غریب اور مظلوم عوام پانی کی بوند بوند کو ترس رہی ہے۔ بختیار آباد اور بھاگ ناڑی کے عوامی حلقوں نے وزیر اعلیٰ بلوچستان میر عبدالقدوس بزنجو، صوبائی وزیر پی ایچ ای رشید بلوچ، سیکرٹری پی ایچ ای سمیت تمام ذمہ داران سے نوٹس لے کر بختیار آباد اور بھاگ ناڑی کی مظلوم عوام کو پینے کے پانی کی فراہمی کو یقینی بنانے اور مین پائپ لائن سے ناجائز کنکشن فراہم کرنے والے کرپشن میں ملوث محکمہ پی ایچ ای کے عملے کے خلاف قانونی کارروائی کرنے کی اپیل کی ہے۔ وش نیوز، بختیار آباد۔ 8 سال پیسر 8 سالی چک کفایت اللہ ءِ بازیابی ءِ ہلاف ءَ اے کہول ءِ مردماں مہلوک ءِ مزنیں کچے ءِ ہمراہی ءَ خاران پریس کلب ءِ دیما چیف چوک ءَ مزنیں روانکے کشتگ۔ اے درگت ءَ سول سوسائٹی ءَ ہوار مہلوک ءَ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ خاران میں 8 سالہ کفایت اللہ کی بازیابی کے حوالے سے لواحقین کی طرف سے احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی پریس کلب سے ہوتے ہوئے چیف چوک میں احتجاجی مظاہرے کی شکل اختیار کر گئی۔ ریلی میں مختلف سیاسی جماعتوں، سول سوسائٹی، وکلا برادری، علماء کرام سمیت خواتین اور بچوں نے بڑی تعداد میں شرکت کی۔ احتجاجی ریلی سے مختلف سیاسی پارٹیز اور سول سوسائٹی کے رہنماؤں نے خطاب کرتے ہوئے کہا کہ 25 جولائی 2018 کو عام انتخابات میں یونین کونسل راسکو کے پولنگ اسٹیشن ہولنگی کے مقام پر نامعلوم افراد نے معصوم کفایت اللہ کو اغوا کیا تھا، جو کہ تاحال لاپتہ ہیں۔ ان کے لواحقین شدید پریشانی اور ذہنی ڈپریشن کا شکار ہیں۔ انہوں نے کہا کہ اس حوالے سے ایف I R بھی درج کی گئی، اس کے باوجود تاحال یہ بچہ بازیاب نہیں ہو سکا۔ اس سلسلے میں گزشتہ دنوں خاران پریس کلب میں احتجاجی کیمپ بھی لگایا گیا۔ انہوں نے کہا کہ اس احتجاجی ریلی کے بعد ہمیں انصاف نہیں ملا تو مزید احتجاج کو وسیع کریں گے۔ انہوں نے حکومت پاکستان، آرمی چیف، چیف جسٹس آف پاکستان اور صوبائی حکومت سے اپیل کی کہ وہ معصوم کفایت اللہ کی بازیابی میں اپنا بھرپور کردار ادا کریں۔ انہوں نے کہا کہ ظلم کی ایک حد ہے، ایک معصوم بچے کی آخر کس کے ساتھ دشمنی ہو سکتی ہے؟ حکومت وقت ان کی بازیابی میں اب تک ناکام ہوئی ہے۔ وش نیوز، خاران۔ واشک ءَ 2016 ءَ صوبائی سرکار ءِ نیمگ ءَ شہر ءِ براہداری ءِ منصوبہ ءِ ہواریں بازیں پڑ ءَ 7 سال گوزگ ءَ پد ہم ہچ دیمروئی کار نہ بوتگ۔ دلگوش کنے رپورٹ ءَ۔ واشک میں 2016-17 کو صوبائی حکومت کی جانب سے شہروں کی خوبصورتی کے منصوبے میں شامل 1 کروڑ کی لاگت سے پارک تعمیر کی گئی۔ 7 سال گزر جانے کے باوجود پارک کسی کی سیر و تفریح کے کام نہ آ سکے۔ پارک میں سبزہ زار کا نام و نشان نہیں، جبکہ پارک میں لگائے گئے برائے نام چند درخت سوکھ گئے۔ پارک میں نصب جھولوں کو زنگ لگ گئے، جھولے زمین سے اجڑ گئے۔ واشک پارک کچروں کا آماجگاہ بن چکا ہے۔ پارک کا کام نامکمل ہے اور 7 سالوں میں کسی بھی حکومتی ادارے نے پارک کی جانب سے کوئی توجہ نہیں دی اور نہ ہی پارک کے تعمیراتی کام میں کوئی چیک اینڈ بیلنس رکھا گیا۔ پارک کو فعال بنانے کے لیے کوئی بھی حکومتی اقدامات نہیں اٹھائے گئے، جس کے باعث واشک جیسے پسماندہ ترین ضلع میں لوگوں، خصوصاً چھوٹے بچوں اور بچیوں کو سیر و تفریح کے لیے کوئی جگہ میسر نہیں۔ واشک کے سماجی حلقوں نے صوبائی حکومت کے ذمہ داران سمیت ضلعی انتظامیہ سے مطالبہ کیا کہ واشک پارک کے کام کو مکمل کیا جائے۔ وش نیوز، واشک۔ تبدیلی سرکار کے دور میں غریب عوام دو وقت کی روٹی کو بھی ترسنے لگے۔ سرکاری گودام بند، آٹے کی قیمت میں ہوش ربا اضافے نے عوام کی چیخیں نکال دی۔ مہنگائی کے ستائے ہوئے عوام پر منافع خوروں کی ایک اور ظلم، آٹے کا مصنوعی بحران۔ سامان بنا کر لوگوں سے منہ کرنے والا تک چھینا جا رہا ہے۔ سرکاری گودام میں گندم موجود نہیں۔ ناجائز منافع خوروں کی جانب سے 40 کلو آٹے کے تھیلا 2700 سے 2800 میں فروخت کیا جا رہا ہے۔ آٹا چکی والوں نے بھی اپنے ریٹ بڑھا دیے۔ عوامی حلقوں کا کہنا ہے کہ مہنگائی نے عوام کا جینا مشکل بنا دیا۔ سرکاری گودام عرصہ دراز سے بند پڑا ہے۔ ضلع انتظامیہ سرکاری ریٹ پر عمل درآمد کروائے اور پرائس کنٹرول کو مکمل فعال کیا جائے۔ عوام نے انتظامیہ سے اپیل کی ہے کہ خدارا ان منافع خوروں کے خلاف کارروائی کی جائے تاکہ غریب عوام دو وقت کی روٹی آسانی سے کھا سکے اور عوام کو کچھ ریلیف مل سکے۔ وش نیوز، ڈیرہ بگٹی۔ ڈیرہ بگٹی ءِ مزن دگ تباہ حالی ءِ آماچ۔ اے مزن دگ ءِ سرا کروڑاں کلدار ایر کنگ بوتگ، بلے گیشتریں زر ور ءُ چر ءِ آماچ بوتگ اَنت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ شہداد کوٹ ءِ دمگ تھانہ کھبڑ ءِ حد ءَ 8 سالی جنک ءَ گوں بدفعلی ءَ کنگ ءِ بعد زہگ علاج ءِ واستہ ٹی ایچ او اسپتال ءَ سر کنگ بوتگ۔ چاریں رپورٹ ءَ۔ ڈیرہ بگٹی ءِ مین شاہراہ خستہ حالی کا شکار، کروڑوں روپوں کے بجٹ ہڑپ کر دیے گئے ہیں۔ ڈیرہ بگٹی شہر میں داخل ہونے والا مین روڈ، پاکستان چوک اور ایف سی اسکول، کالج اور عدالت تک روڈ ٹوٹ پھوٹ کا شکار ہے۔ پاکستان چوک سے چاروں اطراف جانے والا روڈ مکمل طور پر تباہی کا منظر پیش کر رہا ہے، جبکہ اس کے ساتھ سیوریج لائن جو سڑکوں کے اطراف مکمل طور پر گندگی کے ڈھیروں سے بھر گئے ہیں، جبکہ سیوریج کا گندا پانی شہر کے مین روڈ پر آنے سے لوگوں کو پریشانی کا سامنا کرنا پڑ رہا ہے، جبکہ پاکستان چوک کے طرف روڈ کے ٹوٹ پھوٹ کی وجہ سے لوگوں کو بھی مشکلات درپیش ہیں، جس کی وجہ سے جو لوگ خریداری کے لیے آتے ہیں تو روڈ ٹوٹ پھوٹ اور خستہ حالی کی وجہ سے گاڑیوں میں اکثر اوقات حادثہ رونما ہوتے ہیں۔ کیمرہ مین ٹیم کے ساتھ صدام حسین، وش نیوز، ڈیرہ بگٹی۔ بختیار آباد ءَ پبلک مڈوائفری اسکول سبی نودربر چہ بنکی آسراتی ءَ زبہر اَنت۔ نرسنگ ہاسٹل ءَ ہم صفائی ءِ جوانیں نظام نیست۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ ضلع قمبر شہداد کوٹ کی تحصیل میرو خان کے تھانہ کھبڑ کی حدود میں 8 سالہ بچی سے جنسی زیادتی کا واقعہ پیش آیا، جہاں پر وحشی صفت شخص زبیر چانڈیو نے 8 سالہ معصوم بچی مرگ کو مبینہ طور پر اپنی ہوس کا نشانہ بنا کر زخمی کر دیا۔ متاثرہ بچی مرگ کو علاج کے لیے تعلقہ اسپتال میرو خان منتقل کر دیا گیا، جبکہ بچی کے والد دیدار بروہی کا کہنا تھا کہ پولیس نے ملزم کو گرفتار کرنے کے بعد مقامی بااثر وڈیرے کی مداخلت پر بھاری رشوت لے کر چھوڑ دیا۔ ان کا کہنا تھا کہ ابتدائی میڈیکل چیک اپ کے دوران لیڈی ڈاکٹر نے زیادتی کی تصدیق کر دی۔ پولیس نے واقعے کی رپورٹ درج درج کر لی ہے، جبکہ اس سلسلے میں ڈی ایس پی میرو خان علی بخش کا کہنا تھا کہ ملزم کو جلد از جلد گرفتار کر لیا جائے گا۔ وش نیوز، شہداد کوٹ۔ بختیار آباد میں جہاں پر پبلک ہیلتھ مڈ وائفری اسکول سبی کی طالبات بنیادی سہولیات سے محروم ہیں۔ نرسنگ ہاسٹل میں ناقص صفائی اور گندا پانی پینے کی وجہ سے مڈ وائفری اسکول میں نرسنگ کی کورس کرنے والے طالبات مختلف بیماریوں میں مبتلا ہونے لگی ہیں۔ کمروں کا برا حال ہے، کچن میں سہولیات کا فقدان ہے، گٹروں کا پانی باہر ابلنے کی وجہ سے طالبات سخت پریشانی کا شکار ہیں۔ گندا پانی، ناقص صفائی، ٹوٹی ہوئی الماریاں نرسنگ کورس کرانے والے ادارے کی ناکامی کا منہ بولتا ہوا ثبوت ہے۔ مڈ وائفری نرسنگ اسکول میں زیر تعلیم طالبات گندا پانی پینے اور ناقص صفائی کی وجہ سے مختلف بیماریوں میں مبتلا ہیں، جن کی وجہ سے طالبات کی تعلیم شدید متاثر ہو رہی ہے۔ صفائی نہ ہونے کے باعث ہاسٹل کے گٹروں کا گندا پانی صحن میں ابل رہا ہے۔ سیوریج کی پائپیں ٹوٹی ہوئی ہیں، کچن میں کوئی سہولیات نہیں۔ عرصہ دراز سے کی جانے والی وائٹ واش بھی ماند پڑ گئی ہے۔ طالبات اپنے کمروں کی صفائی کے ساتھ ساتھ صحن اور باتھ روم کی صفائی بھی خود کرنے پر مجبور ہیں۔ مڈ وائفری اسکول سبی میں زیر تعلیم نرسنگ کے طالبات نے حکام بالا سے نرسنگ ہاسٹل میں سہولیات دینے کی اپیل کی ہے۔ وش نیوز، بختیار آباد۔ اورنگی ٹاؤن ءَ بلدیاتی ترمیمی بل ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ اے درگت ءَ پاک سرزمین پارٹی ءِ چیئرمین مصطفی کمال ءَ گوشتگ کہ مہلوک اے بل ءِ ہلاف ءَ دگانی سر ءَ در اتکگ۔ پیپلز پارٹی ءِ دور فرعون ءِ دوریں، مہلوک ءَ ہچ وڑیں آسراتی رسگ ءَ نہ انت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ ملک بھر کی طرح پاکستان پیپلز پارٹی کے زیر اہتمام مہنگائی کے خلاف خضدار پریس کلب کے سامنے احتجاجی مظاہرہ اور نعرے بازی۔ پاکستان پیپلز پارٹی ضلع خضدار کے صدر سجاد احمد زیب کی قیادت میں مہنگائی اور بے روزگاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ مظاہرین نے ہاتھوں میں پلے کارڈ اٹھا رکھے تھے۔ انہوں نے بازار سے پریس کلب تک مارچ کیا۔ احتجاجی ریلی میں شرکا نے خطاب کیا۔ ریلی کے شرکا نے پی ٹی I حکومت کے خلاف سخت نعرے بازی کی۔ انہوں نے کہا کہ موجودہ حکومت عوام کو ریلیف فراہم کرنے میں ناکام ہو چکی ہے۔ مہنگائی اور بے روزگاری عروج پر ہے۔ تعلیم یافتہ نوجوان بے روزگاری کی وجہ سے تنگ آ چکے ہیں۔ پیپلز پارٹی ملک گیر احتجاج کر کے عوامی مشکلات اور مسائل کو اجاگر کرے گی۔ رپورٹ مرتضی بلوچ، وش نیوز، خضدار۔ اورنگی ٹاؤن میں بلدیاتی ترمیم بل کے خلاف احتجاجی مظاہرے سے خطاب کرتے ہوئے چیئرمین پی ایس پی سید مصطفی کمال کا کہنا تھا کہ ہمیں شوق نہیں کہ ہماری مائیں، بہنیں اور بزرگ سڑکوں پر کھڑے ہو کر احتجاج کریں، لیکن میری قوم مظلوم ہے، مظلوم کھڑے ہو گئے ہیں۔ حکمرانوں، انسان کے بچے بنو، تمہارے ظلم کا اختتام قریب ہے۔ گھر میں بیٹھ کر صرف نمازیں پڑھنے اور ظالم نیست و نابود نہیں ہوتا، ظالم کے سامنے کھڑے ہونا ہوتا ہے، تب ہی جا کر ظالم نیست و نابود ہوتا ہے۔ آج کے دور کا فرعون پیپلز پارٹی ہے، جس نے 13 سال میں پانی، تعلیم، روزگار، اسپتال اور جینے کا حق بھی چھین لیا ہے۔ پی ایس پی ان لوگوں کی جماعت ہے جو وقت کے فرعونیت کے سامنے کھڑے ہوئے ہیں۔ سیاسی جماعتوں پر تنقید کرتے ہوئے چیئرمین پی ایس پی مصطفیٰ کمال کا کہنا تھا کہ جب ہیلو چل رہی تھی تب ہم آئے تھے۔ خالد مقبول 9-0 پر پریس کانفرنس کر رہے تھے۔ آج سندھی، مہاجر، بلوچ، پٹھان آپس میں نہیں لڑ رہے۔ یہ پی ایس پی کی وجہ سے ہی پی ایس پی کے کارکنان نے قربانیاں دی ہیں۔ ہم نے قربانی اس لیے نہیں دی تھی کہ اس شہر کو زرداری کی جاگیر بنا دیا جائے۔ نئے بلدیاتی ترمیمی بل کے ذریعے پیپلز پارٹی نے سب اداروں پر قبضہ کر لیا ہے اور آئین کی خلاف ورزی ہے، انسانی حقوق کی سنگین خلاف ورزی ہے۔ چیئرمین پی ایس پی مصطفیٰ کمال نے کہا کہ ہم اس سیاہ بل کو ریاست کے خلاف ایک سازش سمجھتے ہیں۔ 2013 کے بلدیاتی قانون کو بھی نہیں مانتے۔ آج ایم کیو ایم والے مگرمچھ کے آنسو رو رہے ہیں۔ آج ایم کیو ایم والے مگرمچھ کے آنسو رو رہے ہیں۔ انہوں نے 2013 اپنے ہاتھوں سے کراچی کو پیپلز پارٹی کو بیچ دیا۔ ایم کیو ایم نومبر 2014 تک پیپلز پارٹی کے ساتھ حکومت میں تھی۔ ہڑتال کرنے والی ایم کیو ایم نے کراچی کے لٹنے پر ایک احتجاج بھی نہیں کیا اور آج پیپلز پارٹی نے بچا کچا نظام بھی چھین لیا ہے۔ پاکستان کی عدلیہ، پارلیمنٹ میں بیٹھے حکمرانوں، ریاست چلانے والوں، سنو، یہ شہر لاوارث نہیں۔ ہم کسی رحمان ملک کی کال پر ڈھیر ہونے والے نہیں۔ ہم کوئی ڈیل کے ذریعے واپس بھی نہیں جائیں گے۔ 2013 اور 2021 کے قانون کو منسوخ کرواؤ اور 2001 کا قانون بحال کرواؤ۔ پیپلز پارٹی جمہوری دہشت گرد ہے، جو کل کے دہشت گرد آج بنا رہی ہے۔ آج اس شہر کے پڑھے لکھے نوجوان خودکشی کر رہے ہیں۔ 3 کروڑ خودکشی نہیں کریں گے۔ چیئرمین کا کہنا تھا کہ پاکستان کو بحرانوں سے نکالنے کے لیے ہم حل پیش کرتے ہیں، جس میں کراچی کا بھی حل ہے۔ شیر اعظم، وش نیوز، کراچی۔ جعفر آباد پنجاب ءَ چہ کوئٹہ ءَ روکیں ٹرین ورناہے لگت داتگ، نوجوان سک ٹپی بوتگ۔ گوں نگیگی ءَ جعفر آباد ءِ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ۔ ہالانی رد ءَ ٹپی بوتگیں مرد لوگی جیڑہانی سبب ءَ وت کشی کنگ ءِ کوشست کرتگ۔ دلگوش کنیں رپورٹ۔ جعفر آباد میں پاکستان پیپلز پارٹی کی مہنگائی اور بے روزگاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی کے شرکا نے پی ٹی I حکومت کے خلاف سخت نعرے بازی کرتے ہوئے ڈیرہ اللہ یار شہر کے مختلف شاہراہوں پر گشت کیا۔ اس موقع پر ان کا کہنا ہے کہ موجودہ حکومت عوام کو ریلیف فراہم کرنے میں ناکام ہو چکی ہے۔ مہنگائی اور بے روزگاری عروج پر ہے۔ تعلیم یافتہ نوجوان بے روزگاری کی وجہ سے بہت تنگ آ چکے ہیں۔ پیپلز پارٹی ملک گیر احتجاج کر کے عوامی مشکلات اور مسائل کو اجاگر کرے گی۔ وش نیوز، جعفر آباد۔ ہرنائی ءَ ہم پیپلز پارٹی ءِ سروکی ءَ ملک ءَ برجاہیں گران نیادی ءِ ہلاپ ءَ روانک کشگ بوتگ اور پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ رپورٹ ءَ بچارے۔ ڈیرہ اللہ یار کے ریلوے اسٹیشن کے قریب پنجاب سے کوئٹہ جانے والی ٹرین جعفر ایکسپریس کی زد میں آ کر نوجوان شدید زخمی ہو گیا۔ واقعے کے بعد زخمی شخص کو ڈی ایچ کیو اسپتال ڈیرہ اللہ یار منتقل کر دیا گیا، جہاں پر زخمی شخص کی شناخت غوث بخش بھٹی کے نام سے ہوئی ہے۔ ذرائع کے مطابق زخمی شخص نے گھریلو ناچاکی کی بنا پر خودکشی کرنے کی کوشش کی، تاہم واقعے کی اصل وجہ تاحال سامنے نہ آ سکی۔ پولیس واقعے کی مزید تفتیش کر رہی ہے۔ وش نیوز، جعفر آباد۔ کیچ ءِ ڈپٹی کمشنر ءِ سروکی ءَ کرونا ءِ دار ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ افسر ءُ ڈاکٹراں بہر زرتگ ءُ دیوان ءَ اسسٹنٹ کمشنر، ڈی ای او، ایم ایس، انجمن تاجران، علماء کرام، ٹرانسپورٹرز، محکمہ جان سلامتی جہانگیر ءُ دگراں بہر زرتگ۔ دیوان ءَ اے گپ دیما اتکگ کہ تربت ءَ کرونا گوں ترندی ءَ شنگ بوان اِنت۔ تنیگت ءَ تربت ءَ کرونا وائرس ءِ سئے نوکیں کیس دیما اتکگ اَنت۔ کیچ کچ ءَ گیش بوت کنت ءُ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ کرونا ءِ گرودار کنگ ءِ واستہ ویکسینیشن کنگ بیت۔ اگاں کسے ویکسین نہ کت گڑا آ کارگس ءُ بازار ءُ بینک ءَ درآرگ بیت۔ جیکب آباد ءَ پاکستان پیپلز پارٹی ءِ جار ءَ پد گران بھائی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ مہلوک گران بھائی ءِ ہلاف ءَ مزنیں کساس ءَ دگانی سرا در اتکگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ ہرنائی میں پیپلز پارٹی ہرنائی کے زیر اہتمام ملک میں جاری مہنگائی کے خلاف ضلعی صدر محمد یاسین ترین کی قیادت میں احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی میں پیپلز پارٹی کے کارکنوں نے کثیر تعداد میں شرکت کی۔ احتجاجی ریلی شہر کے مختلف شاہراہوں سے ہوتی ہوئی پریس کلب پہنچی، جہاں احتجاجی مظاہرہ کیا گیا۔ شرکا نے مرکزی حکومت کے خلاف شدید نعرے بازی کی۔ انہوں نے کہا کہ موجودہ حکومت عوام کو ریلیف دینے میں ناکام ہو چکی ہے۔ روٹی، کپڑا اور مکان پیپلز پارٹی کا نعرہ ہے۔ مہنگائی کے خلاف جنگ کرنے نکلے ہیں۔ وش نیوز، ہرنائی۔ جیکب آباد ءَ سیکنڈ ایڈیشنل سیشن جج ءُ ریٹرننگ افسر ءَ مروچی دراہیں امیدوارانی پدا سماعت ءِ لوٹ کتگ۔ بیائے چاریں رپورٹ ءَ۔ پاکستان پیپلز پارٹی کی جانب سے مرکزی کال پر جیکب آباد کے زیرو پوائنٹ پر احتجاج کرتے ہوئے دھرنا دیا گیا اور قومی شاہراہ کو ٹریفک کے لیے بند کر دیا گیا۔ احتجاج کی قیادت وزیر اعلیٰ سندھ کے مشیر اعجاز جکھرانی اور ضلعی صدر لیاقت خان لاشاری سمیت دیگر نے کی۔ احتجاجی دھرنے میں لیڈیز ونگ کی خواتین اور جیالوں نے بڑی تعداد میں شرکت کرتے ہوئے وفاقی حکومت کے خلاف نعرے بلند کیے۔ باقی حکومت نے کون سا ریلیف دیا ہے؟ بلکہ لوگ اس سے تنگ ہو گئے ہیں۔ اب جو گزشتہ گورنمنٹس ہیں، انہوں نے کتنا قرضہ لیا ہے، انہوں نے کتنا قرضہ لیا، آپ چیک کر کے دیکھ لیں، نیٹ پہ جائیں۔ کتنی تھی، اس وقت کتنی ہے۔ انہوں نے جو ہے جھوٹ بولنے کا ریکارڈ توڑ دیا ہے۔ نوکریوں کے حوالے سے، نئے گھر بنانے کے حوالے سے۔ جو احتجاج نہ صرف پاکستان پیپلز پارٹی بلکہ پاکستان میں بسنے والے 22 کروڑ عوام کی آواز ہے۔ یہ عمران خان کی ناقص کارکردگی 3.5 سال میں سب کے سامنے آویزاں ہے۔ اس کے پاس کوئی پالیسی نہیں ہے، نہ فیوچر پلان ہے۔ اس نے اس ملک کو بکھرا دیا ہے۔ یہاں پہ جو لوئر کلاس ہے وہ زمین بوس ہو گیا ہے، مڈل کلاس کا بھی کام اتر گیا ہے۔ صرف اور صرف اپر کلاس ہی جو ہے نا، جو مافیا ہے یہاں پہ، خاص طور پہ چینی مافیا، آپ دیکھ رہے ہیں جو اتنے بڑے کیسے چل رہے ہیں، ان کا ہی وہی ملک پہ سروائیو کر رہے ہیں۔ میرے پاس سمجھ میں نہیں آ رہی ہے۔ اس ملک کو صرف ایک ہی شخص ہے جو اپنی وزڈم نکال سکتا ہے، وہ مرد مجاہد آصف علی زرداری صاحب ہیں۔ جب تک پاکستان پیپلز پارٹی یہ گورنمنٹ قائم نہیں کرے گی، یہ ملک کرائسس سے نہیں نکل سکتا ہے۔ مہنگائی خلاف دھرنو جاہ، اے نیازی حکومت ءِ خلاف عوام تنگ بیثو، نیازی حکومت ءِ چھٹی ءَ چاہے، ما بلاول بھٹو وزیر اعظم بنائینوں، آصف زرداری قیادت ءَ۔ اس موقع پر شرکا سے خطاب کرتے ہوئے اعجاز حسین جکھرانی اور لیاقت لاشاری نے کہا ہے کہ آج وفاقی حکومت کے خلاف بڑی تعداد میں لوگ نکلے ہیں۔ آئے دن اشیاء ضروریہ اور پیٹرول سمیت دیگر چیزیں بڑھا دیتے ہیں۔ وفاقی حکومت کو کوئی خیال نہیں عوام کا۔ وفاقی حکومت عوام کو ریلیف دینے میں ناکام ہو چکی ہے۔ مہنگائی کے بوجھ تلے لوگ تنگ آ چکے ہیں۔ انہوں نے وفاقی حکومت سے جلد مستعفی ہونے کا مطالبہ کیا ہے۔ وش نیوز، جیکب آباد۔ اوستہ محمد ءَ گیش بوتگیں بے ایمنی ءِ ہلاف ءَ رائس ملز ءُ انجمن تاجرانی نیمگ ءَ رائس ملز یونین ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ رپورٹ ءَ بچاریں۔ جیکب آباد کے قومی حلقہ این اے 196 پر دوبارہ گنتی کا معاملہ، جیکب آباد سیکنڈ ایڈیشنل سیشن جج اور ریٹرننگ آفیسر غلام علی کیناسرو نے آج تمام امیدواروں کو دوبارہ گنتی کی سماعت کے لیے طلب کر لیا۔ پیپلز پارٹی کے اعجاز جکھرانی اور جے یو آئی سمیت دیگر امیدواران عدالت میں پیش۔ پی ٹی I کے وفاقی وزیر محمد میاں سومرو عدالت میں پیش نہ ہو سکے۔ وفاقی وزیر کی حمایتی اصغر خان پنہور اور وکیل عدالت میں پیش۔ ریٹرننگ آفیسر نے قومی حلقہ این اے 196 کی 472 پولنگ اسٹیشنز کے ووٹنگ کی گنتی کا عمل شروع کر دیا۔ گزشتہ ہفتے الیکشن ٹریبونل سکھر نے 30 دن کے اندر دوبارہ ووٹوں کی گنتی کا حکم جاری کیا تھا۔ 2018 کے عام انتخابات میں پی ٹی I کے محمد میاں سومرو نے 92,000 سے زائد ووٹ لے کر کامیاب ہوئے تھے۔ پیپلز پارٹی کے امیدوار اعجاز جکھرانی 86,000 ووٹ لے کر دوسرے نمبر پر رہے تھے۔ عدالت میں سماعت کے دوران سیکیورٹی کے انتظامات سخت تھے۔ وش نیوز، جیکب آباد۔ اوستہ محمد بدامنی کی بڑھتی ہوئی وارداتوں کے خلاف رائس ملز اونرز اور انجمن تاجران کی جانب سے رائس ملز یونین اوستہ محمد کے صدر معروف صنعتکار حاجی محمد اسلم سومرو اور انجمن تاجران کے صدر وریام بیگ کی قیادت میں جناح روڈ سٹی پولیس تھانے کے کے سامنے احتجاجی کیمپ قائم کر کے دھرنا دے کر بیٹھ گئے۔ کیمپ میں مل عمر سمیت سینکڑوں مزدوروں نے شرکت کی اور پولیس انتظامیہ کے خلاف شدید نعرے بازی کی۔ رائس ملز ایسوسی ایشن کے صدر حاجی محمد اسلم سومرو، انجمن تاجران مساوات کے صدر وریام بیگ، ملز اونر میر امان اللہ جتک، میر عبدالرحیم جمالی اور دیگر رہنماؤں نے شدید غم اور غصے کا اظہار کرتے ہوئے کہا کہ اوستہ محمد کے شہری اور تاجر برادری جرائم پیشہ عناصر کے رحم و کرم پر ہیں۔ جرائم پیشہ عناصر سرعام اسلحے کے زور پر رائس ملز میں گھس کر ڈکیتی کی واردات کرتے ہیں، لیکن افسوس کے ساتھ کہنا پڑتا ہے کہ اوستہ محمد پولیس جرائم پیشہ عناصر کو قانون کی گرفت میں لانے پر بری طرح ناکام ہو چکی ہے۔ انہوں نے کہا کہ بڑھتی ہوئی بدامنی کی وجہ سے رائس ملز اونر اور تاجر برادری عدم تحفظ کا شکار ہے۔ انہوں نے کہا کہ بدامنی کے خلاف آج اوستہ محمد کے تمام رائس ملز بند ہیں۔ اگر ڈکیتی ملوث ملزمان کو گرفتار نہیں کیا گیا تو احتجاج کا دائرہ وسیع کر دیا جائے گا۔ فرسٹ نیوز، اوستہ محمد۔ شہداد کوٹ ءِ تھانہ اے سیکشن ءَ ناشناسیں موٹر سائیکل سوارانی تیرگواری ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ دلگوش کن اے رپورٹ ءَ۔ فاروق آباد میں لاہور سرگودھا روڈ پر واقع اپر گوگیرہ نہر کا بنایا گیا عارضی پل ٹھیکیدار کی غفلت اور لاپرواہی کے باعث ٹوٹ گیا۔ پرانے پل کی بنیاد ختم ہونے پر نئے پل کی تعمیر کے لیے نجی کمپنی کو ٹھیکہ دیا گیا، جس پر ٹریفک کی روانی کو برقرار رکھنے کے لیے عارضی پل بنا دیا گیا، جو کہ ذمہ داران کی غفلت اور انتہائی ناقص مٹیریل استعمال کرنے پر اپنا توازن برقرار نہ رکھ سکا اور پل کے اوپر سے گزرنے والا کھاد سے بھرا ٹرالا پھٹنے ٹوٹنے سے نیچے دھنس گیا۔ معجزانہ طور پر کوئی جانی نقصان نہ ہوا۔ تاحال ابھی تک ٹرالے کو نہر میں گرنے سے بچانے کے لیے کوئی اقدامات نہیں کیے گئے اور ٹریفک کا نظام بری طرح متاثر ہونے کا خدشہ ہے۔ اپر گوگیرہ نہر میں عارضی پل کے دونوں اطراف ٹریفک پولیس پیٹرولنگ، پولیس اور مقامی انتظامیہ کی ڈیوٹی ہے۔ وش نیوز، فاروق آباد۔ لاڑکانہ ءَ پاکستان پیپلز پارٹی مرکزی کال ءِ سرا گران نہادی ءِ ہلاف ءَ شیخ زاید موڑ ءِ سرا زہرشانی ننداک جنگ بوتگ۔ دلگوش کن اے رپورٹ ءَ۔ شہداد کوٹ کے تھانہ اے سیکشن کی حدود میں موٹر سائیکل سوار مسلح افراد کے اندھا دھند فائرنگ سے ایک شخص جاں بحق جبکہ دوسرا شدید زخمی ہو گیا۔ فائرنگ کا واقعہ لنگا موبائل مارکیٹ کے قریب پیش آیا، جہاں پر موٹر سائیکل سوار مسلح افراد نے اندھا دھند فائرنگ شروع کر دی، جس کے نتیجے میں ایک شخص نظام بھٹی جاں بحق، جبکہ اس کا کزن عرفان بھٹی شدید زخمی ہو گیا۔ جاں بحق شخص کی لاش اور زخمی کو ٹی ایچ کیو اسپتال شہداد کوٹ منتقل کر دیا گیا، جہاں سے زخمی عرفان بھٹی کو طبی امداد کے بعد تشویشناک حالت میں لاڑکانہ اسپتال منتقل کر دیا گیا۔ پولیس ذرائع کے مطابق فائرنگ کا واقعہ بھٹی برادری کے دو گروپوں کے درمیان دیرینہ دشمنی اور سوشل میڈیا پر غلط کمنٹس دینے کے باعث پیش آیا۔ فائرنگ کے بعد موٹر سائیکل سوار ملزمان فرار ہونے میں کامیاب ہو گئے، جبکہ پولیس نے ملزمان کی گرفتاری کے لیے چھاپہ مار کارروائی شروع کر دی۔ وش نیوز، شہداد کوٹ۔ مسلم لیگ نون ءِ پنجاب ءِ ربالکار عظمیٰ بخاری ءَ بہتام جتگ کہ سروزیر عثمان بزدار ءِ سبب ءَ زرباری پنجاب ءِ مردم ہمک چیز ءَ چہ زبہر اَنت۔ رسانکدراں گوں تران کنان ءَ عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ زرباری پنجاب ءِ واستہ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ درستاں ساری ءَ 40% بجٹ مقرر کتگ۔ نواز شریف ءَ درستیں آسراتیاں داتگ اَنت ءُ عثمان بزدار ءَ ہلاس کتگ اَنت۔ آئی ءِ سیادی گوں زرباری پنجاب ءَ اِنت، بلے آ لاہور ءَ اتکگ ءُ بنجاہی لوگ بے ہال اِنت۔ آئی ءَ گوشت کہ سردار ایوک ءَ تونسہ ءَ پد سرپد بوتگ۔ 3 سال ءَ چہ بزدار ءِ سرکار ءِ بجٹ ءَ لیب کنگ ءَ اِنت ءُ لیب بجٹ ءِ ہچ جاگہ کارمرز بوت نہ کنت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ نیب ءِ راستی ءَ درست زاناں۔ مزن وزیر ءَ ڈی جی نیب تقرری وت کتگ۔ نوکیں ڈی جی نیب ہم مزن وزیر ءِ بیرگری ءِ کاروائی ءَ دیما بارت۔ گوستگیں روچ ءَ لین ءِ 1 یونٹ ءِ نہاد 5 کلدار گران کنگ بوتگ۔ ڈالر ءِ نہاد 200 کلدار ءَ سر بیت۔ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ملک گران بہائی ءِ جندری دروشگ ءَ بوگ ءَ اِنت ءُ ما سرکار ءِ ہلاف ءَ وتی جہد ءَ کنگ ءَ ایں۔ اے نالائکیں ٹولی ملک ءَ تباہی ءِ نیمگ ءَ برگ ءَ اِنت۔ انسداد منشیات کیس ءَ رانا ثناء اللہ ءِ ہلاف ءَ منشیات برآمدگی کیس گوش داشتگ۔ طبیعت ءِ نگیگ بوگ ءِ سبب ءَ جج ءَ کیس وتی چیمبر ءَ کیس گوش داشتگ۔ رانا ثناء اللہ ءَ ہوار اے ملزم آمید گس ءَ پیش بوتگ ءُ پراسیکیوشن ءَ کیس معطل دارگ ءِ درخواست داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ دزگٹیانی سبب ءَ آمید گس ءَ پیش بوت نہ کنت، پمیشکا آمید گس کیس ءَ معطل بداریت۔ کیس ءِ گوشدارگ تاں 22 جنوری ءَ معطل دارگ بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 11 مردم بیران بوتگ۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28,823 ءَ سر بوتگ۔ ادا اے وبا ءَ تنیگت ءَ 12,88,761 مردم اثرمند بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 50,859 ٹیسٹ کنگ بوتگ۔ پنجاب ءَ 443,794، سندھ ءَ 477,721، خیبر پختونخوا ءَ 180,611، بلوچستان ءَ 33,528، گلگت بلتستان ءَ 10,425، اسلام آباد ءَ 108,081 ءُ آزاد کشمیر ءَ 4601 کیس رپورٹ بوتگ انت۔ تیوگیں ملک ءَ تنیگت ءَ 1 کروڑ 24 لکھ 79184 مردمانی ٹیسٹ کنگ بوتگ۔ تنیگت ءَ 12 لکھ 50427 نادراہ وش ءُ دراہ بوتگ انت۔ ءُ آ دگہ نادراہیں جاور نگیگ انت۔ الیکشن کمیشن ءَ پی پی 260 ءِ خانیوال ءِ ضمنی گچینکاری ءَ 14 ءُ 15 دسمبر ءِ نیام ءَ نی شپ ءَ گچینکاری ءِ مہم دارگ ءِ فرمان داتگ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں فرمان نامہ ءَ گوشگ بوتگ کہ پی پی 206 ءِ امیدوار 14 ءُ 15 دسمبر ءِ نیامی شپ ءَ پد مہم ءَ بند بکناں ءُ پی پی 206 ءِ امیدوار پولنگ ءَ چہ 48 کلاک ءَ پہلا مچی، روانک، کارنر میٹنگز ءِ سرا بندش بیت۔ زانگ بہ بیت کہ پی پی 206 خانیوال ءِ ضمنی گچینکاری 16 دسمبر ءَ بیت۔ پاکستان ءَ گوں ایرانی سیمسر ءَ دگہ یک راہداری پچ کتگ۔ احوالکارانی ردا نوکی راہداری نوکنڈی ءِ ہند راج ءَ پچ کنگ بوتگ۔ نوکی راہداری ءِ بنگیج ڈپٹی کمشنر منصور بلوچ ءُ چیئرمین سینیٹ صادق سنجرانی ءِ پت ءَ کتگ۔ منصور بلوچ ءَ گوشتگ کہ نوکیں راجی گیٹ ءِ کہ راہداری دوئیں ملکانی نیام ءَ سفری ءُ تجارتی چست ءُ ایراں مزنیں کمکے بیت۔ مزن وزیر عمران خان ءَ 115می نیشنل مینجمنٹ کورس ءِ افسراں گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ سرکاری افسرانی سرا مہلوک ءِ خدمت ءِ مزنیں ذمہ واری انت۔ افسرانی دیما پہ فیصلہ کنگ ءَ مدام دو راہ باں، یکے پہ زر ءِ کمائی کنگ ءَ آسانی ءُ مردم ءَ بدعنوانی، رشوت ءُ تباہی ءِ نیمگ ءَ بارت ءُ دومی راہ عزت ءِ دیمروئی کنگ انت۔ چہ چیلنجز ءَ چہ پریں ورناہاں افسرانی اخلاقی بستار ءِ برز کنگ مئے سرکار ءِ اولی ترجیح انت۔ مزن وزیر ءَ گوشت کہ انتہا پسندی ءِ ہلاس کنگ ءَ گوں طاقت ءَ کارمرز کنگ ءَ نہ انت، پہ ایشی ءَ مارا ناپختئیں ورناہاں ایشانی متبادل دئیگ کپیت۔ قومی سلامتی ءِ مشیر معید یوسف ءَ گوشتگ کہ اگاں ما ملک ءَ سرجمی ءَ مہر ءُ مضبوط کنگ لوٹیں، گڑا مارا ملک ءِ پسماندہ صوبہ ءُ ہند معاشی حساب ءَ ترقی ءُ دیمروئی دئیگ لوٹیں۔ اسلام آباد ءَ گوں دیوان ءَ تران کنان ءَ اے گوشتگ، ترقی ءُ دیمروئی ءِ سفر ءَ پسماندہ شہرانی مہلوک ءِ دیما آرگ دیمروئی ءِ سفر ءَ وتی ہمراہ کنگ لوٹ انت۔ سپریم کورٹ ءَ وتی ریمارکس تہا گوشتگ، جمہوری نظام ءِ تہا پارلیمنٹ سپریم بیت، آرڈیننس جمہوری راہبندے نہ انت۔ سپریم کورٹ ءَ سلیکٹڈ و سیکنڈ ایمپلائیز ایکٹ ءِ نظرثانی ءِ کیس گوشدارگ بوتگ۔ جسٹس منصور علی شاہ ءَ گوشتگ کہ چہ سرکاری نوکریاں بازیں مردمے کشگ بوتگ ءُ یک ایکٹ ءِ کسانیں گروپے ریلیف دئیگ پرچا جوڑ کنگ بوتگ۔ جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ چہ اے فیصلہ ءَ 10، 12 سال نوکیں کار کنوکیں چے فائدگ دارگ بوتگ؟ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی چہ جیل ءِ ڈیفنس ءَ وتی لوگ ءَ رسینگ بوتگ ءُ آئی ءِ لوگ سب جیل نامینگ بوتگ۔ سندھ اسمبلی ءِ دیوان ءِ تہا اے فیصلہ بوتگ کہ آئی ءِ رفت ءُ آمد ءَ جان سلامتی ءِ ترس ہست انت، پمیشکا اے فیصلہ کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی گیشی اثاثہ جات کیس ءَ پد نیب راولپنڈی ءَ دزگیر کتگ ءُ آغا سراج درانی ءُ آئی ءِ لوگ بانک، زہگ، برات ءُ دگہ ملزمانی سرا غیر قانونی راہبند ءُ 61 کروڑ کلدار ءِ اثاثہ جوڑ کنگ ءِ الزام انت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ پاکستان ءُ دگہ دراہیں اسلامی ملک افغانستان ءَ تسلیم بہ کناں۔ لاہور ءَ احوالکاراں گوں ہلال احمر افغانستان ءِ صدر مطیع الحق ءَ گوں گپ ءُ تران کنان ءَ سراج الحق ءَ گوشتگ کہ اے وہدی افغانستان ءِ مردم ءَ وراک ءِ سک کمی انت، باید انت دراہیں اسلامی ملک انسانی ہمدردی ءِ بنیاد ءَ افغانستان ءَ کمک بہ کناں ءُ افغانستان سرکار ءَ تسلیم بہ کناں۔ مزن وزیر عمران خان ءِ سرکار ءِ بوجیگ زوت تبکگی انت۔ عوامی نیشنل پارٹی ءِ راہشون میاں افتخار حسین ءَ گوشتگ، عمران خان ءِ سرکار ءِ روچ حسابی پش کپتگ ءُ آئی ءَ گوشتگ کہ سرکار ءَ مزنیں جہدے کتگ کہ بلدیاتی گچین کاری ءَ معطل بہ کنت، بلے آئی ءِ واہگ سرجم نہ بیت۔ آئی ءَ گوشتگ، پاکستان ءِ گرانی ءُ بدحالی معیشت ءِ ذمہ وار ہستیں سرکار انت۔ بنجاہی وزیر بحری امور علی حیدر زیدی ءَ گوشتگ، ہستیں سرکار ءِ مزنیں جیڑہ گرانی انت ءُ گرانی نہ انت ءُ گڈ گورننس انت۔ بنجاہی وزیر ءَ گوشتگ کہ پاکستان ءِ گرانی چہ لندن ءَ کم انت۔ زانگ بہ بیت کہ علی حیدر زیدی مروچ لندن ءَ I M O assembly ءِ 32می دیوان ءَ پاکستانی وفد ءِ سروکی ءَ کنگ ءَ انت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ کراچی آرٹس کونسل ءِ چاردہمی میان استمانی اردو کانفرنس ءِ بنگیج کتگ۔ سروزیر ءَ گوشتگ کہ انتہا پسندی ءِ ہلاف ءَ نبشتہ کار جوانیں کردے ادا کت کناں۔ آئی ءَ گوشتگ کہ ادب ءِ ارزشت ءَ کسے انکار کت نہ کنت۔ بائدیں مئے نبشتہ کار انتہا پسندی ءُ دہشت گردی ءِ گرودار ءَ وتی قلم ءَ کار بہ دینت۔ مستونگ ءَ آروس ءَ روکیں مردمانی گاڑی چپی بوتگ، یک مردمے بیران ءُ 24 ٹپی بوتگ ءُ لہتے ٹپیانی جاور نگیگ انت۔ ویل مستونگ ءِ دمگ پرشکرم ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ءَ ٹپی ڈی ایچ کیو مستونگ ءَ سر کتگ انت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ کوئٹہ سے منگچر جانے والے باراتیوں کی ویگن قومی شاہراہ پر پشکرم کے علاقے میں شارجہ ہوٹل کے قریب ٹائر برسٹ ہونے کے باعث حادثے کا شکار ہو کر الٹ گئی۔ افسوسناک حادثے میں ایک شخص موقع پر جاں بحق ہو گیا، جبکہ مرد، خواتین اور بچوں سمیت 24 افراد زخمی ہو گئے۔ زخمیوں کو ابتدائی طبی امداد کے لیے شہید نواب غوث بخش رئیسانی اسپتال منتقل کر دیا گیا۔ زخمیوں میں خواتین سمیت چھ افراد کی حالت انتہائی تشویشناک بتائی جا رہی ہے۔ اسپتال کی ایمرجنسی وارڈ میں طبی آلات کی عدم دستیابی کے باعث زخمیوں کے علاج و معالجے میں اسپتال انتظامیہ اور مریضوں کو شدید مشکلات کا سامنا ہے۔ وش نیوز، مستونگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ شہر ڈیرہ غازی خان ءَ پولیس ءِ نیمگ ءَ ملزمانی دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ مہلوک زہرشانی درشان کنگ ءَ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ جی بالکل، ڈیرہ غازی خان میں شہری جو ہے ڈی جی خان پریس کلب کے باہر جو ہے وہ سراپا احتجاج ہے۔ ان کا یہ کہنا ہے کہ ڈیرہ غازی خان کوٹہ پولیس جو ہے وہ ہمارے جو اتحادی ملزمان ہیں ان کو گرفتار نہیں کر رہی۔ پولیس پارٹی جو ہے وہ ان ملزمان سے ساز باز ہے۔ پولیس جاتی ہوئے ان کو بتا دیتی ہے کہ ہم آ رہے ہیں، جس کی وجہ سے وہ فرار ہونے میں کامیاب ہو جاتے ہیں۔ دوسری جانب ان کا یہ بھی کہنا ہے کہ جو ہمارے ملزمان ہیں وہ بااثر ہیں، ہمیں وہ تھریٹ کرتے ہیں، ہمیں دھمکیاں دے رہے ہیں۔ پولیس ان سے ساز باز ہے، مزید ان سے بات کرتے ہیں۔ سر، آپ بتائیے گا کیا مسئلہ ہے آپ کا؟ ہمارا مسئلہ ہے جو ہمارے جو ملزمان ہیں وہ فرار ہیں اور بندے ترے سارے زخمی تھئے، 302 دے وچ میرے بھرا کو مارے نے، میرے بھنیجے کو مارے نے فائر، اوندے ڈاند 26 ڈاند نویں پاتے ہوئے ہیں۔ میری ہمشیرہ کو منہ وچ فائر لگے، اوندی زندگی موت دی کشمکش اچ ہے۔ میرا بھتریجا ہے، اوندے ڈھڈے فائر لگے، میرا بھرا ہے، اوندے لت تے فائر لگے۔ برائے مہربانی اساں ایہو کجھ آہدوں، ساکوں انصاف فراہم کریں۔ اگے ساڈے نال ظلم تھئے، مزید ساڈے تے ظلم نہ کرن۔ پولیس کو، ڈی ایس پی صاحب کو، ایس ایچ او صاحب کو حکم صادر فرمایا جاوے، ایکوں جلد گرفتار کیتا۔ انت۔ آپ کی ساری جان افسران کو کوئی درخواست دی گئی ہے؟ جی، ہمیں اعلیٰ حکام کو درخواستیں بھی دی ہیں اور بھی درخواستیں دینے کو تیار ہیں۔ ہمیں مہربانی کریں، تحفظ فراہم کریں، یہ اشتہاری ہے اور انہیں تصویراں لیکن نیٹ تے چڑھے ہوئے ہیں، اصل لوڈ ہیں اور اتنا لوڈ ہیں جن کی کوئی حد انتہا نہیں۔ ہمارے اشتہاری ملزمان ہیں، وہ بااثر ہیں، ان کی سوشل میڈیا پہ بھی اسلحہ سمیت تصویریں ہیں۔ ان کا یہ بھی کہنا ہے کہ ہمیں اعلیٰ افسران کو درخواستیں دی ہیں، مگر اس کے باوجود بھی ہمارے ملزمان کو گرفتار نہیں کیا جا رہا۔ سی ایم پنجاب سے مطالبہ کریں کہ جلد از جلد ہمارے ملزمان جو ہے وہ گرفتار کیے جائیں۔ بہاولپور ءَ پاکستان پیپلز پارٹی ءِ جار ءَ پد گیش بوتگیں گران بھائی ءِ ہلاف ءَ زہرشانی روانک کشگ بوتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ پاکستان پیپلز پارٹی کے چیئرمین بلاول بھٹو زرداری کی ہدایت پر بہاولپور میں مہنگائی اور بے روزگاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی حمیدیہ سے فرید گیٹ تک نکالی گئی۔ ریلی کی قیادت سٹی صدر سید تطہیر الحسن، صاحبزادہ عاصم عباسی اور چوہدری عدنان گھمن نے کی۔ ریلی میں مظاہرین نے پلے کارڈز اور بینرز اٹھا رکھے تھے، جن پر حکومت مخالف نعرے درج تھے۔ ریلی سے شرکا نے خطاب کرتے ہوئے کہا کہ حکومت نے مہنگائی کر کے عوام سے دو وقت کی روٹی بھی چھین لی ہے۔ یہ پورے پاکستان میں احتجاج چل رہا ہے مہنگائی کے خلاف، اس نااہل حکومت کے خلاف۔ انشاءاللہ تعالیٰ یہ ہمارا احتجاج پورے پنجاب میں نہیں، پورے پاکستان میں ہر انسان، ہر بچہ، ہر پاکستانی اس کے خلاف احتجاج کرے گا، کیونکہ یہ مہنگائی ہمارے بس سے باہر ہو گئی ہے۔ یہاں بہاولپور سے ہم نے ایک ریلی نکالی ہے، جو کہ صرف عوام کی ریلی ہے۔ غریب لوگ، جو لوگ پریشان ہیں اس وقت وزیر اعظم سے۔ آج کا احتجاجی مارچ چیئرمین بلاول بھٹو زرداری کی کال پر ہے اور اس احتجاجی مارچ کا مقصد اس حکومت کا خاتمہ ہے جس نے غریب سے دو ٹائم کی روٹی چھین لی۔ ولی محمد، وش نیوز، بہاولپور۔ کمشنر قلات ءَ خضدار شہر ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر خضدار ءَ شہر ءِ جیڑہانی سرا بریفنگ داتگ۔ رپورٹ ءَ بچاریں۔ کمشنر قلات ڈویژن داؤد خان خلجی اور ڈپٹی کمشنر خضدار عبدالقدوس اچکزئی نے بازار کا دورہ کیا۔ عوام اور تاجروں کے لیے شہر میں مزید آسانیاں پیدا کرنے کے لیے اقدامات اٹھانے کا فیصلہ۔ شہر میں ٹریفک اور صفائی کا جائزہ لیا۔ چیف آفیسر نظر خان زہری نے کمشنر اور ڈپٹی کمشنر کو خضدار میں ٹریفک اور صفائی کی صورتحال، میونسپل کارپوریشن کی جانب سے اٹھائے گئے اقدامات کے بارے میں تفصیلی بریفنگ دی۔ ڈپٹی کمشنر خضدار عبدالقدوس اچکزئی۔ اچکزئی نے کہا کہ شہر میں ٹریفک کے نظام کو بہتر بنانے کے لیے تمام تر ممکنہ اقدامات عمل میں لائے جائیں گے۔ روڈ کے کنارے پر ریڑھی بانوں کو مخصوص مختص جگہ پر منتقل کیا جائے گا تاکہ ٹریفک کی روانی میں کوئی خلل نہ آئے۔ خضدار کا شمار بڑے شہروں میں ہوتا ہے۔ یہ صوبے کے لیے جنکشن کے طور پر متعارف ہو چکا ہے، اس لیے اس شہر کی وسعت میں بھی آنے والے چیلنجز کے مطابق ہی اضافہ کیا جائے گا۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔ فاروق آباد لاہور روڈ ءِ پل ٹھیکیدار ءِ بے پرواہی ءِ سبب پرشت ءُ پروش اِنت۔ چریشی سبب پل ءِ سر ءَ ٹریفک روانی معطل اِنت۔ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ فاروق آباد میں لاہور سرگودھا روڈ پر واقع اپر گوگیرہ نہر کا بنایا گیا عارضی پل ٹھیکیدار کی غفلت اور لاپرواہی کے باعث ٹوٹ گیا۔ پرانے پل کی بنیاد ختم ہونے پر نئے پل کی تعمیر کے لیے نجی کمپنی کو ٹھیکہ دیا گیا، جس پر ٹریفک کی روانی کو برقرار رکھنے کے لیے عارضی پل بنا دیا گیا، جو کہ ذمہ داران کی غفلت اور انتہائی ناقص مٹیریل استعمال کرنے پر اپنا توازن برقرار نہ رکھ سکا اور پل کے اوپر سے گزرنے والا کھاد سے بھرا ٹرالا پھٹنے ٹوٹنے سے نیچے دھنس گیا۔ معجزانہ طور پر کوئی جانی نقصان نہ ہوا۔ تاحال ابھی تک ٹرالے کو نہر میں گرنے سے بچانے کے لیے کوئی اقدامات نہیں کیے گئے اور ٹریفک کا نظام بری طرح متاثر ہونے کا خدشہ ہے۔ ارگوگیرہ نہر میں عارضی پل کے دونوں اطراف ٹریفک پولیس، پیٹرولنگ پولیس اور مقامی انتظامیہ کی ڈیوٹی ہے۔ وش نیوز، فاروق آباد۔ جیکب آباد ءِ حلقہ این اے 196 ءِ معاملہ ءِ سیکنڈ ایڈیشنل جج اور ریٹرننگ آفیسر ءَ درستیں امیدوار طلب کتگ ءُ دلگوش کنیں رپورٹ ءَ۔ جیکب آباد کے قومی حلقہ این اے 196 پر دوبارہ گنتی کا معاملہ، جیکب آباد سیکنڈ ایڈیشنل سیشن جج اور ریٹرننگ آفیسر غلام علی کیناسرو نے آج تمام امیدواروں کو دوبارہ گنتی کی سماعت کے لیے طلب کر لیا۔ پیپلز پارٹی کے اعجاز جکھرانی اور جے یو آئی سمیت دیگر امیدواران عدالت میں پیش۔ پی ٹی I کے وفاقی وزیر محمد میاں سومرو عدالت میں پیش نہ ہو سکے۔ وفاقی وزیر کی حمایتی اصغر خان پنہور اور وکیل عدالت میں پیش۔ ریٹرننگ آفیسر نے قومی حلقہ این اے 196 کی 472 پولنگ اسٹیشنز کے ووٹنگ کی گنتی کا عمل شروع کر دیا۔ گزشتہ ہفتے الیکشن ٹریبونل سکھر نے 30 دن کے اندر دوبارہ ووٹوں کی گنتی کا حکم جاری کیا تھا۔ 2018 کے عام انتخابات میں پی ٹی I کے محمد میاں سومرو نے 92,000 سے زائد ووٹ لے کر کامیاب ہوئے تھے۔ پیپلز پارٹی کے امیدوار اعجاز جکھرانی 86,000 ووٹ لے کر دوسرے نمبر پر رہے تھے۔ عدالت میں سماعت کے دوران سیکیورٹی کے انتظامات سخت تھے۔ وش نیوز، جیکب آباد۔ جعفر آباد ءِ گران بھائی ءِ ہلاف ءَ پاکستان پیپلز پارٹی ءِ بنجاہی جارچین دیوار ءَ پد روانک کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ رپورٹ ءَ بچار۔ جعفر آباد میں پاکستان پیپلز پارٹی کی مہنگائی اور بے روزگاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی کے شرکا نے پی ٹی I حکومت کے خلاف سخت نعرے بازی کرتے ہوئے ڈیرہ اللہ یار شہر کے مختلف شاہراہوں پر گشت کیا۔ اس موقع پر ان کا کہنا ہے کہ موجودہ حکومت عوام کو ریلیف فراہم کرنے میں ناکام ہو چکی ہے۔ مہنگائی اور بے روزگاری عروج پر ہے۔ تعلیم یافتہ نوجوان بے روزگاری کی وجہ سے بہت تنگ آ چکے ہیں۔ پیپلز پارٹی ملک گیر احتجاج کر کے عوامی مشکلات اور مسائل کو اجاگر کرے گی۔ وش نیوز، جعفر آباد۔ ہرنائی ءَ گران نہادی ءِ ہلاف ءَ پاکستان پیپلز پارٹی ءِ چیر دستی ءَ زہرشانی کشگ بوتگ۔ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ ہرنائی میں پیپلز پارٹی ہرنائی کے زیر اہتمام ملک میں جاری مہنگائی کے خلاف ضلعی صدر محمد یاسین ترین کی قیادت میں احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی میں پیپلز پارٹی کے کارکنوں نے کثیر تعداد میں شرکت کی۔ احتجاجی ریلی شہر کے مختلف شاہراہوں سے ہوتی ہوئی پریس کلب پہنچی، جہاں احتجاجی مظاہرہ کیا گیا۔ شرکا نے مرکزی حکومت کے خلاف شدید نعرے بازی کی۔ انہوں نے کہا کہ موجودہ حکومت عوام کو ریلیف دینے میں ناکام ہو چکی ہے۔ روٹی، کپڑا اور مکان پیپلز پارٹی کا نعرہ ہے۔ مہنگائی کے خلاف جنگ کرنے نکلے ہیں۔ وش نیوز، ہرنائی۔ کندکوٹ ءَ کچ ءِ پولیس ءِ تھانہ درانی مہر ءِ سیمسرانی پولیس ءُ ڈونگانی نیام ءَ مقابلہ بوتگ۔ پولیس مقابلہ ءِ نیام ءَ سئے ڈونگ کشگ بوتگ اَنت۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں ڈونگ ءَ چہ مزنیں کساسے ءَ سلاہ ہم دست گپتگ۔ زانگ بہ بیت، پولیس ءَ اے ڈونگانی دزگیری ءِ واستہ 10 لکھ کلدار انعام ہم ایر کتگ۔ اے ڈونگانی سرا بازیں سنگین مقدمہ درج بوتگ اَنت۔ پنجاب ءِ سروزیر سردار عثمان بزدار ءَ گوشتگ کہ میانوالی ءَ کہ تحریک انصاف ءِ کلات ءَ پنجاب ءِ دیمروئی ءِ سفر برجاہ بیت۔ میانوالی ءَ منی لوگ ءُ میانوالی مچی ءِ دیما تران کنان ءَ سردار عثمان بزدار ءَ گوشتگ، دیمروئی بجٹ ءَ 560 ارب کلدار گیش کنگ ءُ 600 ارب کلدار کنگ بوتگ۔ پنجاب ءَ 12 سیمنٹ فیکٹریاں، 16 دگہ فیکٹریانی منظوری دئیگ بوتگ۔ پدمنتگیں دمگاں گیش دیمروئی دئیگ بوگ ءَ اِنت۔ صحت کارڈ ءِ برورد ءَ مہلوک زوتر رسنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ کراچی ءِ مہلوک گیش سرپد اِنت کہ نون لیگ ءُ پیپلز پارٹی چنچو آپ ءَ اَنت۔ گرین لائن پروجیکٹ وفاق ءِ 35 ارب کلدار ءِ سرا جوڑ کنگ بوتگ۔ نون لیگ ءِ دور ءَ اے منصوبہ ایوکا کاگدانی تہا ایر کنگ بوتگ ءُ عملی شکل ءَ مان آورتگی ءُ مئے دور ءَ سرجم کنگ بوتگ۔ وفاق ءِ دگہ ہم منصوبہ ہست کہ آنی سرا کار بوگ ءَ اِنت۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ فواد چوہدری ءَ گوشتگ کہ یک نیمگے ما گیشیں گوشیں کہ روزگار نیست اور دومی نیمگا مارا زانتکاریں مردم رسگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ اردو زبان دنیا ءِ مزنیں زبانے، چہ یک ڈرامہ، تامر، شاعری ءِ بیان کنگ اردو زبان ءِ بلاہیں دست مانے۔ ما لوٹیں کہ مئے شاعر دیما بیایاں، ورناہاں چہ شدت پسندی ءَ رکینگ ءِ واستہ متبادل بیانیہ اژدری ایں۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ 19 دسمبر ءَ بوؤکیں او آئی سی دیوان ءِ تیاری سرجم کنگ بوتگ انت۔ اے دیوان ءَ افغانستان ءِ جاورانی سرا پاکستان بوگ ءَ انت۔ دیوان ءَ افغانستان ءِ مہلوک ءِ کمک ءِ واستہ گامگیج زورگ بیت ءُ وتی ہفتگی بریفنگ ءَ عاصم افتخار ءَ گوشتگ کہ ما ہچ بلاک ءِ بہر جوڑ نہ بئیں، گوں درستاں ما وتی سیادی ءَ جوان کنگ ءِ واہشمند ایں۔ گوں امریکہ ءَ ہم رابطہ ءِ تہا ایں۔ اعلی سطحی امریکی کمیٹیانی باسک پاکستان ءِ تر ءُ تاب ءَ کناں، نودربرانی جیڑہ ءِ سرا گوں چین ءَ ہم رابطہ برجاہ ایں۔ امید ایں کہ اے جیڑہ زوت گیش ءُ گیوار بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ پیٹرولیم لیوی اور سیلز ٹیکس ءِ گیشی ءَ ہر چیز ءِ نہاد گران بیت۔ سرکار چون گوشیت کہ وردنانی چیزانی نہاد گیش کنگ نہ بیت؟ I am F ءِ کولبندانی شرط چیر دیگ بوتگ انت۔ شیری رحمان ءَ ٹویٹ کتگ ءُ گوشتگ کہ سرکار I am F ءَ گوں کتگیں کولبند ءِ درچ ءَ یک دگہ منی بجٹے پیش کنگ ءَ انت۔ Peoples party I am F ءُ سرکار ءِ منی بجٹ ءَ رد کنت۔ شیری رحمان ءَ گوشتگ کہ نوں بازیں چیزانی سرا 17 درسد جی ایس ٹی ءِ سبب ءَ گران نہادی بیت۔ پی ٹی I ءِ ردیں پالیسیانی سبب ءَ مہلوک گیش جنجالاں گوں آماچ بیت۔ نوں ملک ءَ اقتصادی بحالی منصوبہ ءِ ضرورت انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران فاروق کوش کیس ءِ ملزمانی سزا ءِ ہلاف ءَ اپیلانی سرا فریقینانی دلائل سرجم بوگ ءَ پد فیصلہ محفوظ کنگ بوتگ۔ چیف جسٹس اطہر من اللہ ءُ جسٹس عامر فاروق ءَ فیصلہ محفوظ کتگ۔ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ ڈپٹی اٹارنی جنرل ءَ دلائل ءُ نبشتہی پیراگراف ءِ ہمراہی ءَ پیش کتگ۔ ڈپٹی اٹارنی جنرل ءَ ملزمانی اپیلانی رد کنگ ءِ درخواست داتگ ءُ گوشتگ کہ ملزمانی ہلاف ءَ دستاویزات موجود انت، آمید گس ءِ فیصلہ برجاہ داریت۔ ملزم خالد شمیم، معظم علی ءُ محسن علی ءِ وکیلاں دلائل ءُ نبشتہ پسہ آمید گس ءَ جم داتگ انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ سئیں ملزمانی سزا ءِ ہلاف ءَ اپیلانی سرا فیصلہ محفوظ کتگ انت۔ زانگ بہ بیت کہ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ ملزمان قید ءُ بند ءِ رما ءِ سزا داتگ۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر ءُ مسلم لیگ نون ءِ سینئر راہشون مفتاح اسماعیل ءَ چیلنج کتگ ءُ گوشتگ کہ مزن وزیر عمران خان بید لنگر خانہ ءِ پچ کنگ ءَ کسے آئی ءِ دگہ یک کارنامہ ئے مارا پیش بداری۔ ملتان سکھر موٹروے مسلم لیگ نون ءَ بندات کتگ، بلے پی ٹی I ءَ وتی نام کتگ۔ آئی ءَ طنز کنان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ راہشون اے ہم گوشت کناں کہ قرارداد پاکستان عمران خان ءَ پیش کتگ۔ گورنر ہاؤس ءَ سندھ ءِ معاملاتانی بابت ءَ بوتگیں دیوان ءَ اپوزیشن لیڈر سندھ اسمبلی حلیم عادل شیخ ءَ پی ٹی I راہشون ارباب غلام رحیم ءِ نیام ءَ ترندیں گپ ءُ تران۔ کراچی ءَ گونڈوئی دور ءَ ہم مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ پاکستان تحریک انصاف سندھ ءِ صدر ءُ جنرل سیکرٹریانی دیوان بوتگ۔ دیوان ءِ تہا سندھ ءُ پی ٹی I ءِ سیاسی جاور ءُ حالانی سرا گپ ءُ تران ءِ نیام ءَ ارباب غلام رحیم ءَ گورنر سندھ ءِ ہلاف ءَ بازیں گلگے کتگ۔ گورنر سندھ ءَ حلیم عادل شیخ دیم داتگ ءُ احوالکارانی ردا دوئینانی نیام ءَ ترندیں بیہار دئیگ ءَ رند مزن وزیر عمران خان ءِ نیام ءَ آتکگ ءُ دوئیں سرپد کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ احوالکاری سیکرٹری شازیہ مری ءَ گوشتگ کہ اسد عمر بلاول بھٹو ءِ سرا ایراد گرگ ءَ پیسر وتی جیگ ءَ بچاریت۔ پی ٹی I ءِ مزنیں معیشت زانت کوٹ دیم آرت ءُ ہمشی ءَ پاکستان ءِ معیشت اے حال ءَ رسینت۔ زانگ بہ بیت کہ کراچی ءِ گرین لائن بس ءِ بنگیجی دیوان ءَ اسد عمر ءَ گوشتگ کہ بلاول انگت ءَ چکے، کسے آئی ءِ ہبر ءَ دل ءَ میاریت۔ سندھ ءُ بلوچستان ءَ سارتی ءِ گیش بوگ ءَ گوں گیس پریشر کم بوتگ۔ کراچی، کوئٹہ، قلات گیس پریشر نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ سوئی سدرن گیس کمپنی ءَ گوشتگ کہ ما سندھ، بلوچستان ءِ نان ایکسپورٹ صنعت ءَ تاحکم ثانی گیس ءِ سپلائی ءَ بند کنگ ءَ ایں تاکہ لوگ ءَ گیس دات بہ کنیں۔ پنجاب کابینہ ءَ نوکیں بلدیاتی گچین کاری گوں الیکٹرانک ووٹنگ مشین ءَ کنگ ءِ فیصلہ کتگ۔ نوکیں بلدیاتی ایکٹ ءِ ردا پنجاب ءَ بلدیاتی گچین کاری جماعتی بنیاد ءِ سرا باں۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ، نوکیں بلدیاتی نظام صوبہ ءِ مہلوک ءَ حقیقی معنی ءَ واکدار کنت۔ سندھ ءِ احوالکار ءِ وزیر سعید غنی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار سندھ سرکار ءِ کتگیں کمک ءِ منگ ءِ جاہ ءِ سرا الزام جاں۔ اے تاثر ردے کہ سندھ سرکار ءَ بس نہ داتگ انت، گرین لائن ءِ منصوبہ بنجاہی سرکار ئیگے۔ آ وت گوشگ انت کہ انفراسٹرکچر ءِ زر پش کپتگ انت، چہ ہمے زر ءَ بس گرگ باں۔ البتہ گرین لائن بس ءِ واستہ سندھ سرکار ءَ زمین داتگ، بلے شکر منت گرگ ءِ بجائے مارا میار کنگ باں۔ امریکہ ءِ صدر جو بائیڈن ءَ چہ ایران ءِ جوہری مذاکرات بے سوبی ءَ پد امریکہ ءِ شہر پینٹاگون ءَ تیار بوگ ءِ حکم داتگ۔ پنچ مزنیں طاقت ءُ ایران ءِ تہا جوہری کولبند ءِ سرا مذاکرات یک رندے پدا اوشت ءِ آماچ بوگ ءِ گمان اِنت۔ وائٹ ہاؤس ءِ ترجمان جین ساکی ءَ گوشتگ کہ اگاں مذاکرات بے سوب بوت، گڑا صدر بائیڈن دگہ ہم آپشنز ایر کتگ۔ امریکہ ءِ میڈیا ءَ دعوی کتگ کہ ایران طاقتی ہم بم جوڑ کنگ ءِ نیمگ ءَ جنزان اِنت۔ انسانی حقانی میان استمانی روچ ءَ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی زوراکیانی ہلاپ ءَ برسلز، بیلجیم ءَ روانک کشگ بوتگ۔ روانک ءِ تہا درملک ءَ نشتگیں پاکستانی ءُ ہندی مردماں مزنیں کچے ءَ بہر زرتگ۔ پاکستان ءِ ای یو چیئرمین فرینڈشپ فیڈریشن چوہدری پرویز اقبال لوسر ءَ بیلجیم ءِ جنز ءِ سروک نوید اختر برسلز ءَ بوتگیں روانک ءِ سروکی کتگ۔ روانک ءَ بہر زوروکیں کشمیری ءَ بوھوکیں بنی آدم ءِ حقانی لگتمالی ءِ سک باز مذمت کتگ۔ روانک ءَ بہر زوروکیں مردماں ہندوستان ءِ ہلاپ ءَ پلے کارڈ چست کتگ ءُ بہر زوروکیں مردماں ڈس انفارمیشن لیب ءِ سرا پابندی جنگ ءِ ہم لوٹ کتگ۔ سال 2021 ءَ 293 صحافی دزگیر کنگ ءُ نوکیں ریکارڈ جوڑ کنگ بوتگ۔ نیویارک ءِ جرنلسٹ پروٹیکشن کمیٹی ءِ ردا دزگیر کتگیں گیشتریں صحافی چین ءُ میانمار ءِ بوتگ اَنت۔ فرانسیسی احوالکار ءِ رپورٹ ءِ ردا سرجمیں دنیا ءَ 293 صحافی دزگیر کنگ بوتگ اَنت۔ چین ءَ 50، برما ءَ 26، مصر ءَ 23، ویتنام ءَ 23، روس ءَ 19 صحافی جیل ءَ دیم دئیگ بوتگ اَنت۔ سعودی عرب، ایران، ترکی، روس، ایتھوپیا ءِ ذکر کنان رپورٹ بوتگ ءُ گوشگ بوتگ کہ جیل ءَ بندیگ کتگیں صحافیانی کچ 293 ءَ سر بوتگ۔ اے کچ گوستگیں سال ءَ 280 بوتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ مہلوک ءَ ہالانی سرپدی دئیگ ءِ سبب ءَ صحافی جیل ءَ بندیگ کنگ آمرانہ حکمرانی نشانی یے۔ باید ایشی ءِ گرودار کنگ بہ بیت۔ لین ءِ نہاد ءَ 4 کلدار 74 پیسہ گیش کنگ بیتگ۔ دسمبر ءِ ماہ ءَ بلانی تہا فیول ایڈجسٹمنٹ ءِ رد ءَ زیرگ باں۔ نیپرا ءَ لین ءِ نہاد گیش کنگ ءِ نوٹیفکیشن ہم شنگ کنگ بوتگ۔ کراچی ءِ سوئی سدرن گیس کمپنی ءَ غیر برآمدی صنعت ءَ گیس ءِ دئیگ 11 دسمبر ءَ چہ بند کنگ ءِ جار جتگ۔ سی این جی اسٹیشنز ءَ پد نوں غیر برآمدی صنعتانی گیس پجارینگ ءِ سرا ہم بندش اِنت۔ سوئی سدرن گیس کمپنی ءِ گوشگ اِنت کہ غیر برآمدی صنعت ءَ گیس پجارینگ ءَ چہ 11 دسمبر ءَ غیر معینہ مدت ءِ واستہ معطل دارگ بوگ ءَ اِنت۔ کمپنی ءِ فیصلہ ءَ چہ سرکار ءَ منظور کتگیں گیس لوڈ شیڈنگ مینجمنٹ ءِ دلگوشی آرڈر ءِ حساب ءَ کتگ۔ چرے بند ءُ بست ءَ حاصل بوؤکیں گیس ہاس بلوچستان ءِ گیس ءَ پجارینگ بیت تاکہ آودا مردم زمستان ءَ وتی گیس ءِ گیش بوؤکیں ضرورت ءَ پیلو کت بہ کناں۔ پدا ہم گیس ءِ فراہمی زیرو ریٹڈ ایکسپورٹ انڈسٹری ءُ ایشی ءِ کیپٹیو پاور پلانٹس ءُ فرٹیلائزر سیکٹر برجاہ دارگ بیت۔ سوئی سدرن گیس کمپنی ءِ واہند ءَ اے امیت ظاہر کتگ کہ شہر ءِ لوگاں ابید اوشت ءِ گیس چہ جنرل انڈسٹریز ءِ کمک ءَ پجارینگ بیت۔ ڈالر ءِ نہاد 179 کلدار ءُ 70 پیسہ ءِ سر۔ کلدار ءِ نہاد یکشل ءَ کپان اِنت ءُ اوپن مارکیٹ ءَ گوں 70 پیسہ گیش بوگ ءَ پد ڈالر وتی برزتریں سطح ءَ اِنت۔ اسلام آباد ءَ پاک آسٹریلیا سیریز ءِ سیکورٹی چست ءُ ایرانی چار ءُ بچار ءِ ہاترا آسٹریلیا ءِ ڈل وزارت داخلہ ءَ اتکگ ءُ بنجاہی تہی وزیر شیخ رشید ءَ گوں گند ءُ نند کتگ۔ بریفنگ ءِ نیام ءَ ڈل ءَ مہمان ءِ سیکورٹی گامگیجانی سرا دلجمی درشان کتگ۔ بنجاہی تہی وزیر شیخ رشید ءَ گوں سیکورٹی ڈل ءَ گند ءُ نند ءِ نیام ءَ پہ آسٹریلیا ءِ ٹیم ءِ سیکورٹی ءِ ہر وڑیں کمک ءِ دلجمی داتگ۔ آئی ءَ گوشت کہ ما آسٹریلیا ءِ ٹیم ءَ پاکستان ءَ آہگ ءِ اجازت دیگ ءَ آسٹریلین کرکٹ بورڈ ءِ منت وار ایں۔ چریشی ءَ پیسر اے ڈل ءَ پنڈی اسٹیڈیم ءَ ہم تر ءُ تاب کتگ۔ ڈل ءَ کرکٹ ٹیم ءِ دوار جاہ ءِ ہم بندوبستانی سرا چمشانک داتگ ءُ پاکستان کرکٹ بورڈ ءِ سیکورٹی حکام ءِ ٹیم ءِ روگ ءُ جلگ ءُ دگہ چست ءُ ایرانی سرا بریفنگ داتگ۔ دنیا ءِ ہچ بہرے چہ کرونا وائرس ءِ چارمی لہر ءَ نہ رکتگ۔ ایشی ءِ گورا جتگیں نادراہ ءُ بیرانی ءِ کچ گیش بوان اَنت۔ دنیا ءِ تہا کرونا نادراہانی کچ 26 کروڑ 94 لکھ 74 ہزار ءُ 109 سر بوتگ اور چرے وائرس 53 لکھ 12 ہزار 691 مردم بیران بوتگ اَنت۔ دنیا ءِ تہا کرونا وائرس ءِ 2 کروڑ 17 لکھ ءُ 69 ہزار نادراہ اسپتال ءُ قرنطینہ بنجاہانی تہا زیر علاج یا لوگ ءَ آئسولیشن ءِ تہا اَنت۔ چہ ایشی ءَ 88993 نادراہانی جاور نگیگ اَنت۔ 24 کروڑ ءُ 23 لکھ نادراہ وش ءُ دراہ بوتگ اَنت۔ کرونا وائرس ءِ کیسز ءُ ایشی ءِ بیرانی حساب ءَ 10 چہ درستاں برزتریں ملکانی تہا امریکہ اولی نمبر ءَ اِنت کہ اودا چہ اے وائرس ءَ انگت ءَ 8 لکھ 17 ہزار ءُ 236 مردم بیران بوتگ اَنت ءُ چہ اے وائرس ءَ نادراہ بوؤکیں مردمانی کچ 5 کروڑ 7 لکھ 5257 ءَ سر بوتگ۔ 1 ارب ءَ گیش آبادی ملک ءَ بھارت کرونا وائرس ءِ نادراہی ءِ حساب ءَ دومی نمبر ءَ اِنت کہ اودا اے وائرس ءَ انگت ءَ 4 لکھ 75 ہزار 128 مردم بیران بوتگ۔ بھارت ءَ چہ اے وائرس ءِ نادراہ بوؤکانی کچ 3 کروڑ 46 لکھ 82 ہزار ءُ 736 اِنت۔ افغانستان ءِ دارالحکومت کابل ءَ بمب تراک ءَ دو مردم بیران ءُ چار ٹپی۔ افغانستان ءِ تہی وزارت ءِ ردا کابل ءِ ہند دشت برچی ءَ بمب تراکے بوتگ۔ ربالکار ءِ ردا کابل ءَ دگہ یک بمب تراکے ءَ یک زالبولے ٹپی بوتگ۔ نائیجیریا ءِ سلاہ بندیں مردماں یک مسیتے ءِ سرا ارش کتگ ءُ نو نمازی تیر جتگ ءُ شہید کتگ۔ پولیس ءِ ردا سلاہ بندیں مردماں نائیجیریا ءِ ضلع مشیگو ءَ نماز ءِ نیاما تیرگواری کتگ ءُ نو نمازی بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا گیشیں پٹ ءُ پول کنگ بوگ ءَ اِنت۔ چہ عراق ءَ امریکی ءُ درملکی فوجانی در آیگ ءِ سرا تپاک بوتگ۔ چہ بغداد ءَ عرب رسانک ءِ ردا درملکی فوجانی چہ عراق ءَ در آہگ ءِ بابت ءَ عراقی جوائنٹ آپریشن کمانڈر ءَ گوشتگ، امریکی ءُ اتحادی فوج دسمبر ءِ آخر ءَ چہ عراق ءَ در کایاں۔ عراقی کمکدارانی گوشتگ کہ کمانڈر ءَ گوشتگ، امریکی ءُ اتحادی فوج ءِ تکنیکی زانتکار عراق ءَ چیزے مدت ءَ نندگ ءُ عراقی فوج ءَ تکنیکی کمک کناں۔ ملک ءَ ڈالر ءِ نہاد ءِ گیشی یکشل ءَ برجاہ ایں۔ امریکہ ءِ ڈالر ءِ تاریخ ءِ برزتریں سطح ءَ سر ایں۔ مزن وزیر عمران خان ءِ ہزانگ ءِ مشیر شوکت ترین ءِ نیمگ ءَ داتگیں بیان ءَ ابید سرجمیں ملک ءَ ڈالر ءِ نہاد روچ پہ روچ برز روان ایں۔ سعودی عرب ءِ اربوں ڈالر ءِ کمک ءَ ہم کلدار ءِ نہاد کپگ داشت نہ کتگ۔ اے ہفتگ ءَ بیپاری ءِ گڈی روچانی نیام ءَ اوپن مارکیٹ ءَ امریکی ڈالر 30 پیسہ گیش بوتگ ءُ یک امریکی ڈالر ءِ نہاد 180 کلدار ءُ 30 پیسہ سر بوتگ۔ دومی نیمگ ءَ اسٹیٹ بینک آف پاکستان ءِ سوشل رسانکدر ویب سائٹ شنگ بوتگیں حساب ءُ داد ءِ ردا اے ہفتگ ءِ گڈی بیپاری روچ ءَ انٹر بینک ءَ امریکی ڈالر 10 پیسہ برز روان ءَ 177 کلدار ءُ 61 پیسہ بوتگ۔ چہ یکم جولائی انگت ءَ ڈالر ءِ نہاد 12.7 درسد گیش بوتگ۔ ڈالر ءِ نہاد ءِ گیش بوہگ ءَ درملکی وامانی بار 2500 ارب کلدار گیش بوتگ انت۔ ایف بی آر ءَ پی او ایس ءِ ہمگرنچیں ریٹیلرز ءَ چہ گپتگینانی سرا انعامی اسکیم ءِ جار جتگ۔ اے ردا کروڑ کلدار ءِ داد گوں قرعہ اندازی ءَ دئیگ باں۔ ایف بی آر ءِ احوالکار اسد طاہر جبہ ءِ ردا اولی قرعہ اندازی 15 جنوری F B are head quarter اسلام آباد ءَ بیت۔ دسمبر 2021 ءَ چہ پی او ایس ہمگرنچیں ریٹیلرز ءَ خریداری کنوکیں قرعہ اندازی ءَ گون باں۔ ربالکار ءَ گوشتگ کہ مہلوک چہ پی او ایس ءِ ہمگرنچیں ریٹیلراں خریداری بہ کناں ءُ انعامی اسکیم ءَ گون بہ کپاں۔ مہلوک ءِ راہشونی ءَ چہ 11 دسمبر 2021 ءَ اشتہاری مہمے ہم بندات کنائینگ ءَ ایں۔ اولی داد 10 لکھ کلداریں، دومی داد 5 لکھ، سیمی داد 2.5 لکھ کلداریں، چارمی داد 50,000 کلداریں ءُ ہمک ماہ 5 کروڑ 30 لکھ کلدار ءِ داد دئیگ باں۔ قومی کرکٹ ٹیم ءِ کپتان بابر اعظم میان استمانی سپر اسٹار جوڑ بوتگ۔ اے دنیا ءِ جوانتریں بیٹسمینانی تہا حساب بیت۔ بابر اعظم ٹی20 ءُ ون ڈے رینکنگ ءِ اولی نمبر ءُ ٹیسٹ رینکنگ ءِ ٹاپ 10 ءِ تہا انت۔ انگلینڈ ءُ آسٹریلیا ءِ نیام ءَ بوتگیں ایشز سیریز ءِ اولی ٹیسٹ میچ ءَ قومی ٹیم ءِ کپتان ساڑگ بوتگ۔ ایشز سیریز ءِ اولی ٹیسٹ ہولڈرز ءِ نیام ءَ دلچسپیں گپ ءُ تران بوتگ۔ مارک ووڈ ءَ گوشتگ کہ وہدے بابر اعظم ءِ نام کئیت تو بچکندے۔ کمنٹیٹر ءَ پسو دیان ءَ گوشتگ کہ بابر اعظم اگاں 20 بر ءَ صفر ءِ سرا آؤٹ بہ بیت، پدا ہم آ گوں شان ءَ جوانیں بیٹنگ کتگ۔ بھارتی ازمکار کترینہ کیف ءَ وتی ءُ وکی کوشل ءِ نوکیں عکس سوشل میڈیا ءَ شنگ کتگ اَنت۔ چہ کترینہ کیف ءِ نیمگ ءَ شیئر کتگیں عکس آئی ءِ آروس ءِ التاری ءَ جنگ ءَ اَنت۔ اے عکسانی تہا کترینہ کیف گوں وتی سالونک وکی کوشل ءِ کہول ءُ دگہ ہمراہانی گونا باز وش ءُ ہیلدار جنگ بیت۔ آ گندگ بوگ ءَ کہ کترینہ کیف ءِ شیئر کتگیں عکسانی تہا یک عکسے آ وتی ءُ وکی کوشل ءِ ہلتاری جنگ ءَ اِنت ءُ کترینہ کیف ءِ وکی کوشل ءِ بچکند زانگ بیت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت ءُ ہشک بیت۔ صوبہ ءِ گوریچانی دمگ ءَ موسم ءِ جمبر ءُ ساچان بوگ ءِ گمان اِنت۔ کوئٹہ ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 0.2 ڈگری سینٹی گریڈ، تربت ءَ 17 ڈگری سینٹی گریڈ ءُ سبی ءَ 0.9 ڈگری سینٹی گریڈ، گوادر ءَ 14، جیونی ءَ 16، پسنی ءَ 15 ءُ اورماڑہ ءَ 12، خضدار ءَ 0.6، لسبیلہ ءَ 5، ژوب ءَ 2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ قلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 1.05، زیارت ءَ منفی ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءِ گوات ءِ تہا نمب ءِ کساس 25 درسد ءُ گوادر ءَ 63، قلات ءَ 41، سبی ءَ 50 ءُ نوکنڈی ءَ 12 درسد ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ مروچی اے زمستان ءِ سارت تریں سہب بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی سہب ءَ کراچی ءِ درجہ حرارت 10.5 ڈگری ریکارڈ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءِ موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔ گوات ءِ تہا نمی ءِ کساس 49 درسد ریکارڈ کنگ بوتگ۔ اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، مئے مراگش چے دروگ چے راست ءِ تہا من شمارا وش اتک کناں۔ دگہ بلوچ قوم، بلوچ راج ہرچ کنڈا، ہرچ دمگا استے، آئی ءَ رفیق بلوچ ءِ نیمگا چہ پر مہر سلام سر بات۔ مئی معاشرہ ءَ، مئی چاگرد ءَ بازیں ایشوز آں، بازیں پرابلمز آں، بازیں مسئلہ آں۔ جاگہ چماٹانی مسئلہ، جاگہ پولیٹیکل مردمانی مسئلہ، جاگہ پولیٹیکل پارٹی مسئلہ، ڈپارٹمنٹانی ایشوز، ادا ما مروچی آرتا یک کسانیں بلے باز مزنیں مسئلہ ایں۔ جی ہو، مروچی مئی کرا یک ایشو ایں، آ ایشو ایشی ایں کہ یک قیدی جیلا چہ تتکا، یک قیدی جیلا چہ تتکا، پدا جیلر آئی دمبا اتکا۔ جی ہو۔ اور ما تو وت حیراناں کہ اے دورا چوشیں انصاف پسند مردم، چوشیں ڈیوٹی ءِ گونا ایمانداری کنگ والا مردم کہ جیلر آودا چہ تانکا ایشی دمبا تتکا اور گوشتگی جب تک ایشی ما پدا جیل نہ براں، ما آرام نہ کناں۔ جی ہو، مروچی مئی کرا دو مہمان، یکے قیدی ایں اور دومی جیلر۔ بیا کمو اشانی گونا گپ و تران کنیں۔ ہاں، جیلر تتکا، ہاں، جیلر تتکا، قیدی تتکا، جیلر آئی دمبا تتکا۔ ما سسی پنو ءِ زمانگ ءَ چہ جیلر اوں۔ اور تو چہ من چے سمجھتا؟ زنا من کاجا پلی والے سمجھتا؟ سر، ترا ما چارگ ءَ منا انچو لگی ما ترا شعلے فلم ءِ توکا دیستا۔ آ منی پیرک بوتا۔ اچھا، اچھا، پیرک بوتا۔ شعلے فلم ءِ توکا منی پیرک ءَ کار کتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، تو بھی ہما جیلر ءِ پیم ءَ یا آ باز ترسوکے بیتا؟ آ جیلرے بوتا۔ اچھا۔ تو ظاہر ہے کسے گن پستول دارے۔ اے ہبر راست ہے۔ اچھا، السلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ چیا؟ وعلیکم سلام۔ سلام چیا؟ الحمدللہ۔ قیدی دزے مسلمان۔ وعلیکم سلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ ما بچار، جیلر صاحب، یک گپے ترا گوشاں۔ مئی کرا ادا ہرچی کہ آ مئی مہمان ایں، آئی ءِ گونا ظاہر ہے سلام دعا و واجہ اجازت بہ بیت تو۔ نا، بلے اے منی مجرمے، ما اے منی دستا کپتا، نوں من اجازت بدے، ما ایشی دستا بگراں۔ واجہ۔ شاید ایشی ببراں۔ نہ، یک منٹے۔ ما سک گلا مرچی، سک گلا۔ پیسر تو اے بگو تئی طبیعت چونے، تو من ہما چیا وتی بستی درتا؟ نہ، منی ابرا تشکو۔ ہاں، ہاں۔ ہما سنی گانا من یاد پیدا کے۔ کجام؟ ہما سنی نے شی، یہ 2.5 کلو کا ہاتھ، اللہ اٹھتا نہیں، اٹھ جاتا ہے نا۔ شی، میں نکلا، او گڈی لے کے رستے پر، وہ سڑک پہ۔ اچھا، تئی چینل ءَ ذرا خبر نہیں۔ تئی پیمرا ءِ خلاف ورزی بھی ہے دا۔ Excuse me, excuse me, excuse me. بچار، بچار۔ انڈیا سورس۔ آپ چینل بلوچ۔ بچار، تئی بھی تعلق تو انڈیا چی ہے۔ منی پت پیروکانے بوتا۔ وہدے ملک آزاد بوت، مارا آزادی ملے، گڑا ما ہدایت کی۔ ما وتی درو جائیداد، وتی ملک و میراث سجی یلہ داتا یک۔ واہ، اے قیدی پشتا؟ واجہ۔ وتی ملک پشتا۔ اچھا۔ جی، جی۔ مردم گوشنت ایشی ما انگریزانی زمانہ جیلر ایں، ایشی سسی پنو جیل، اے چونے مذاقے؟ سسی پنو دور ہے۔ ہما ٹیما سسی پنو فلم بنتا نا۔ او ہما اے ہما ٹیم مردم ہے۔ ہاں، ہاں، جی، جی۔ منی پیرک انگریزان زمانے بوتا۔ منی پت ایرانجے زمانے بوتا۔ ماشاءاللہ۔ اور من جیسے سسی پنو زمانے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے وہ درو فلمانی نام واجہ۔ انگا کجی ماوشہ منی چک شیرین فراز بی بی۔ واجہ تو گوشگ ءَ ات کہ ما چی پیم تتکوں۔ جی، جی۔ ابھی ما یک رازے، اگر ما بگوشاں مہلوک ءَ کہ ما چی پیم تتکوں جیل ءَ چی، ہاں، ہاں۔ سجے جیل کالی ملتان، بڑے سینٹر جیل درو کالی بیاں۔ ما چے بگوشاں گداں۔ ہمے جیل ءَ تو انچیں گد، جنوزامانی گد میں۔ بالکل، بالکل، بالکل سر، تو راست گوشگ ئے۔ اچھا، جیلر صاحب، ترا چہ یک جستے، تو مارا اے بگو، مئی مہلوکانا بھی سرپدی بہ بی، تو اے جیلر نوکری ءَ کدی کچ اتکے؟ ما پت وی پیرکی، انچو کہ سیاستدان پت پیرکی زمانے چہ پیداکاں۔ جی، جی۔ اچھا، ہرچے پت پیرک سیاستدان نے، جی، جی۔ آ سیاستدان بنا، گڑا سزائے موت کے۔ ہاں۔ ہمیں یک صدری سزائے موت۔ جی، جی، جی۔ اے واسطے۔ شے پتا ما شری سرا زاناں، شے پت شکبا کاں تو ابھی شکبائی کتا ٹیمیا تو ابھی شی منی پت پیرکی ٹیمیا۔ نہ، آ وت گوشگ ءَ کہ منی او دروگ بندگ ءَ، ترا من چو پت پیرک ءَ ما زاناں۔ چہ منی پت پیرک ءَ شکبا کتا، ایشی پت پیرک ءَ چے کتا؟ چے کتا؟ شے بلوک انگا بٹ سوری مچھی باغ ءَ وا۔ کاروبار، کاروبار عیب نہیں۔ ہاں؟ صبح سر پاک موڑ سواری گولی گلی بگلی رہتے۔ بیا مورلے۔ کجا چے جیلر لگا؟ یکے ما ہمیشکا تو ما تتکگوں جیلر کوئی شرے جیلر جیسا پرانے پیمنے پناہ دو مجھے سر سے لے کر پاؤں تک زنجیریں جیلر صاحب، کالے یار زنجیر توڑ کے دکھا سکتا ہے۔ آ چو اپا گریتی۔ پرانے پیمیں کوئی جیلر بیت، ما گوشتگا، اے و نیم نا نیم کلونٹے۔ بلے چاروکاں، انچو مئی پاکستان دمگا ڈاکٹر نا وکیل جنگا ہیں، ٹھیک ہے نا، ہچ مسئلہ خبر نہیں کہ چی ہے۔ ادا قیدی نا جیلر جنگا ہیں۔ اے مروچی منی مہمان، اللہ وت خیر بکن، بارے دیما چی بھی منی مراگش ہے۔ جی۔ اے گانے سر من تی بولے سر من گانے یاد ہے۔ جی، جی، بگوش، بگوش۔ تو چی گو؟ اللہ خیر بکن۔ اللہ خیر بکن۔ دلبر پیداکے خدا خیر بکن۔ نہ گوشاں۔ شعر نہ گوشاں۔ ترا چہ اجازت لوٹے، من قیدی ءَ بدے تاکہ ما برواں ادا چہ۔ سر، سر بچار مئی 1 گھنٹہ مراگش ہے۔ 1 گھنٹہ تو پلیز ایشی ءَ برداشت بکن۔ ما ایشی ءَ سوال کہ مئی کرا مہمان۔ تو منی کنڈیشن ءَ گندگ ءَ۔ بالکل سر، تو باوردی درست مرچی اتکگے۔ بالکل درست نہ ہوں۔ چون درست؟ درست ہمے جے ما ساری ءَ حیران بیتگوں کہ تو گوشے ما جیلراں، تئی اے پل نے، تئی اے نیم پلیٹ نے، تئی سینیارٹی نے، اور گد بھی تو استری نہ کتگا جیلر۔ سئے روچ وہدے تو بتچ۔ جی، جی۔ گلی پہ گلی، لوگ پہ لوگ۔ جی، جی۔ ہاں؟ میتگ پہ میتگ، اے درو پشکپا۔ واقعی حقیقت خبرے۔ اش۔ واجہ مطلب چہ گندگ ءَ؟ جی ہو، جی۔ منی کلاہ چتک سستگاں۔ واجہ سینیارٹی چی ہے؟ سینیارٹی مطلب بھی کہ یک محکمہ توکا تو چکا سال ایشی ءَ کار کتا۔ اور ایشی ءَ باز تشدد کتا، پمشکا من تتکگوں، ترا خبر ہے؟ چیا؟ چے تشدد کتا؟ یک روچے ما جیل ءَ واب اتوں، ما چرا ٹک ٹک ءِ آواز ایشی پادا، ما چرا جیلرے۔ من اشی ادا بیا نند، مرچی منی موڈ صحیح ہے، بالکل صحیح ہے۔ اگر تو اے سوتا پورا گوشے، ما ترا مرچی رہا کناں، صبح سرا رہا کناں ترا۔ سوت؟ جیل ءِ توکا سوت؟ ما وت حیران ایشی انچیں پرمائشاں۔ ہمنے نور محمد نور ءِ مکہ ءِ دربندیں کپوت پریاد۔ نانو تو منا بگو ما بلوچی جیلر یاں، گڑا ما بلوچی گانا گوش بدار۔ 25 منٹ ءِ سوت کئے یاد بی، یونی پتا یاد نہ بی۔ اے راستے گپ کنگے، 25 منٹ ءِ سوت ءَ ترا چون سنائینی؟ اے برو دگہ جیلے بوتے، جیلرانا شش مجرا کنائینتگا۔ ایکسکیوز می سر۔ بچار مجرا، مجرا۔ مجرا مطلب ناچ۔ ہاں، مجرا، لفظ مجرا۔ بھیا، مطلب گوشگی ہیں، جی، 25 منٹ ما گوش ادبی محفل گزارتا۔ بغیر کتابا، بغیر چشینا جو استے نا، نور محمد نورل صاحب بھی گوشتی نا، کاشی بسنے دمگاں۔ اے گوشی؟ ہاں۔ اچھا۔ تو من ہرچ پیم چیک کنے بکاں۔ مگو شرے گڑا بیا ما ترا کمو چیک کنا، ایشی رند ما ترا رہا کنا۔ اچھا۔ گڑا تو ایشی چیک کرنے کے واسطہ نورل گانا سر جی۔ ناچ پرمینے۔ بہترین گانے۔ اے چونے چیک؟ ایشی سر نورل گانا سر چون ناچ بی؟ نا، خالی نورل گانا گوشگی۔ اچھا، نبی آپ۔ نام چیکے مارا چنے چنے کار گری، برپے لادی شاہجان داؤدی گانا من موالی ناچ کا، برپے سرا کئے ناچ کا؟ برپے سرا چون ناچ؟ سردی۔ دگہ جیلر شیشگ ءَ پروشاں، زمین ءَ ریچاں، شی ناچ کن۔ او پاد و زخمی بی۔ گڑا ما چہ برپے سرا من غلط کار کت۔ نہ، چشی چیک مارا، چشی چیک مکان۔ نہ، کہ ترا چی یک گپے منا چی جست کنگی۔ مرچی شما انچو جنگ ءَ ات، انچو جنگ ءَ، اللہ خیر بکن۔ منی سرا ظلم کتا باز یار۔ تو ہما ما ترا ظلم کتا۔ منی سوال پورا بی۔ ما وتی پتا گوشاں۔ اچھا، منی تو اے پیم بیتا کہ یعنی جب تو جیل ءَ اتکگے، گوشی ساری ءَ تئی تلاشی زرتگے۔ تلاشی منی کیسگ ءَ 150 روپیہ بیتگاں، انگت تک نہ ملگیں، ابرے کجا شتاں۔ ایشاں منی انچیں شو والا کاٹن سوٹ سجے شتاں۔ آئے منا، ما چیش جنوزامانی گدے گورا داتا یار۔ اے نا، گوشی اے جو پیسہ وغیرہ بے، اے امانت بے، پتہ جی۔ ریٹرن بی۔ رائٹ، تو پڑھا لکھے۔ کگوچی منا ملن۔ تو پڑھا لکھے اس طرح۔ اے بھائی۔ سچی وہدے ایشی جو چپل مپل درست سامان۔ جی، جی۔ گاڑی، گاڑی بھی تشے دستا۔ اچھا۔ دو مندری بوتا کہ حقیقی بوتا۔ اور صحیح۔ یک دگہ انگوٹھی بوتا، ایک ڈوکے مانتا مرجان۔ ہما، ما اے درو ایر کتگاں۔ ڈوکے نام بھی مرجان۔ مرجان۔ ماشاءاللہ، میں ڈائریکٹر نام بھی مرجان۔ اچھا۔ جی ہاں۔ ادا چہ ترا ظاہر نے۔ آ کیمرے پشت ہے۔ یار، ما ترا گوشگیں سچی جنگ ءَ سک لگگ ءَ سچی۔ ما درو ایر کتگاں۔ وہدے کہ تو باعزت بری بئے۔ جی، جی، جی۔ کدی بھی بئے۔ جی۔ گڑا آ ٹائم ءَ دی درو چیز ترا ملا۔ ابے۔ گوشگ ءِ مطلب ایشی کہ اے بچار مئی سرکار ءِ کرا اے درو چیز تئی امانت اَں۔ اے ترا لازمی ملن، ٹھیک ہے نا؟ تئی سور اے، پیسہ اے، ہر چیزے، مئی ملک ءِ کبھی آ نہیں۔ ہاں، سور کئی؟ نہ، چلا مطلب کوئی لاکٹ وغیرہ کسے اگر بھی۔ ہاں، سور نہ بوت۔ اے کرپشن والا مردم ہے بھائی جان، پولیو، مئے عمرہ پولیو واری نا، اناں نا۔ اناں۔ آ گوشی پولیو بچے تنگا جیلا وارو برو جیل، ہم قیدیانا وارینہ۔ مارا قیدیانا پولیو؟ ہم وت حیران، مارا چونی پولیو بی۔ گوشی بچے ما، آ پولیو نہ، آ ٹائیفائیڈ ہے۔ بچار، ما ظلم نہ کنا شان سرا۔ جی، جی۔ ما شان فضول کار نہ کنا۔ بالکل۔ اے 24 گھنٹہ وپتگا، شان اڈ وڈ جام بینتے۔ بالکل۔ نس جام بینتے۔ اے وجہ ٹائیفائڈ مشانا خطرہ وارنت۔ لیکن سر، اشانا تو کوئی چیزے وارن، انرجی والا، کوئی کیلسی وارن، کوئی کیلشیم چیز، تاکہ اشانی توکا طاقت بے۔ نہ، اے تاریخ ءَ رواں، تاریخ ءَ وتی گنا وڑا کارن۔ سر، من ترا خبرے بگوشاں۔ جی، جی۔ منی گنا ماشا زندگی بھر ایشا جو ظلم کتا نا، منا یاد ہے۔ شے دماغ ایک روچی سک خراب آنا۔ شے منا یار تیلی پر کرے گونی نا۔ ایر کو منی دیما چگلی داتا، کلٹی کتا۔ چیا؟ ما چرا درست سوری مورا۔ ابے۔ نرا الکا، مادی الکا، اے چونے سورے یار۔ ما چو پریشان۔ بچار اے جواب من ترا دیاں، چیا کہ آ نہ لوٹاں کہ قیدی فارغ بنندی، چیزے نہ چیزے بکاں۔ یار، منا چو خبر پڑی، مور نر کجی، مادی کجی یار۔ اور پدا ما شعر گشتا استغفار بھی بوان۔ استغفار بھی بوان۔ جیسے ایشی نا، اے نر چیزی استغفر۔ استغفر۔ ظلم ہے بھائی، اچھا، ظلم ایشی ہے۔ چی فائدہ بھی؟ آئی آخرت شر بھی۔ استغفار آخرت واسطہ چکا سوچے گے؟ جیل توکا آخرت شر بھی۔ بالکل۔ صبر توکا نی ما ترا چے بگوشاں، نی ما چے چے کاروبار۔ اچھا، جیلر علاوہ اودا جو پولیس والا ہیں، سپاہی ہیں، آئینی رویہ تئی گونا چون بارے؟ باڑے ما ترا چے گوشاں، آ گوشی بیا منی پادا پرنچ، آشی بیا دستا پرنچ۔ اے مرگ دوست، بڑے چی من چو وہاں جیلا غریب مردم عزت ہی نہیں۔ اے دروگ بندے۔ سر، بالکل۔ تو اشی ءَ بکن، ایکسپلین بکن۔ تو شمئے ہما پروگرام لگے بزان۔ بزان۔ یک کبوت۔ اچھا۔ ہما آزگ و رحمان۔ رحمان آزگ۔ ہمیں یک کبوت جی، جی۔ جیلا۔ شہ پورا یک یک قیدیان انٹرویو گتا۔ یک یک قیدی ہے؟ ہاں۔ واہ۔ پروگرام لتا شما وشا۔ یا چی مطلب جست چی کتگی؟ مطلب شما کوئی ظلم بھی ہے، یہ بھی ہے، درست نا، very good, very nice, very percent. اما جیلر آپ، اما جیل۔ رہتا، منی کرا ایشی ءَ رہتا، حمید رند۔ حمید؟ او، تو دوستی چو کتا بابا۔ چپو کو چو، دزی کتا بنا، سجے سرپدی منا شی بدے۔ وتی پروگرام مانے کنا۔ ہما آباد سندھ پروگرام بیتا نا، وش جی، جی۔ جیلا بھی چارتگے، جیلا بھی اینٹینا وغیرہ ہستے۔ جو مزنے مزنے قاتل وغیرہ ہستے نا، مزنے جی۔ مزنے ہما قاتل ہاں، جی، جی۔ مزنے مزنے ہما کرپشن والے ہاں۔ جی۔ یعنی جیلا باقاعدہ الگ بیریئر ہستے، الگ الگ LCD وغیرہ، اے وغیرہ۔ چیئے؟ جی، جی۔ اچھا، جنرل صاحب، ہمیں تئی کرا جستوں کہ تئی ریٹائرمنٹ کدی بیگی؟ بس۔ ہمیں شمے وجہ چہ منی تجے کار رو کتگا۔ اچھا۔ روچ بچتا، ما فائل جمع کتا، فائل منی دیما جتگ۔ چیا؟ گوشی ہما وہدے تک کہ منوس گرگ نہ بیتے، نہ تئی فنڈ ترا ملتے، نہ تئی ریٹائرمنٹ منظوری بی۔ اشی وجہ چے؟ جی ہاں۔ پمیشکا اوشاتی ما پادا کپا، دستا کپا، ملیشیا بدے۔ تو گھنٹے واسطے شی گڑا برو نا۔ اچھا، ما ترا خبر، منا رواں، ما بے خشکشی کناں۔ خشکشی نا، خودکشی۔ خشکشی، خودکشی یکے نا۔ ہاں۔ ہاں۔ گڑا ما ہمے کناں، اگر ما اشی گنا شدے یقین گئے، من سک گئے، باز خطرناکیں جیلرے۔ ما اشی منی دماغ کجا چی خراب بیت، ما تتکوں۔ ہاں۔ 2 مارچ اتکنا۔ من اشی بیا پروگرام مگو یار، من 2-3 گھنٹہ واسطہ بدے، ما رواں دود و ربیدگ چا، دو چاپی چاراں۔ شی نا، ما گڑا انڈیا ما چہ جیلاں پورا 15 منٹ گانے آ جنتے ہو۔ آنا جانا لگا۔ بلے چاروکاں ماشاءاللہ باز وشیں گپ بیگیں، ادا ما زیریں گونڈیں بریک، انشاءاللہ بریک ءَ چہ پد پدا کائیں۔ ایشی تعلق حال پہ گیشیں حالانی واستہ بچارے وش نیوز یا وزٹ بکنی مئے ویب سائٹ washnews.tv۔ نوں ما زینب عمر ءَ گوں وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بیتی۔ اللہ ءِ میارے۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیار ایں، درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچ بر این آر او نہ داں۔ ملک ءِ ہما دمگ کہ پدمنتگاں، آہانی دیمروئی ءِ واستہ کار کنیں۔ پدمنتگیں دمگ 5 سالانی تہا درستیں گیش دیمروئی کن انت۔ ملک ءِ بازیں دمگ پدمنتگی ءُ نیزگاری بازیں۔ سندھ اسمبلی ءِ بلدیاتی ترمیمی بل منظور، بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن ءِ زہرشانی، اپوزیشن ءَ بل ءِ کاپی درتگاں ءُ دور داتگاں۔ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی ءَ رولنگ ءَ بلدیاتی بل ءِ گوں تپاکی ءَ منظور بوگ ءِ جار جتگ۔ بل ءِ سرا گورنر سندھ ءَ ایراد گپتگ۔ بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن گل ءَ اسپیکر ءِ ڈائس انگر کتگ ءُ ایجنڈا ءِ کاپی درتگاں۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ اے بل ءِ گیشیں ترمیم ءِ گنجائش است، ایوان ءَ جاک ءُ سلوات کنگ اپوزیشن ءِ کاریں، بل ءِ ترمیم کنوک کرسٹین اینگس کنگ اور رچرڈ برٹ، جان کارن اور بنجمن ساس ہوار بوتگاں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ گوں امریکہ ءِ درستیں پڑاں سیادی مھکم کنگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ مزن وزیر ءَ افغانستان ءِ انسانی بحران ءِ معاشی تباہی ءِ دارگ ءِ واستہ امریکہ ءَ زور داتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءُ ثاقب نثار صادق ءُ امین بوت کنت، راج ءِ بوت نہ کنت۔ عمران خان منا چہ کم ٹیکس داں۔ 300 کینال ءِ ہرچ ءُ درچ چہ کجا پورا کن؟ گوشگ بیت کہ عمران خان ءِ ہرچ ءُ درچ چہ کجام اے ٹی ایم ءَ پورا کن؟ ہما شرطانی سرا پی ٹی I ءَ دری ملکانی وام زرتگ، اے شرط ایوان ءَ پیش کنگ بہ باں۔ عمران خان ءِ نااہلی ءُ بے سوبی ءِ سبب ءَ پاکستان ءِ وت واکی ءِ سودا کنگ بوتگ۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ شاہ پیٹرول پمپ ءِ نزیک ءَ سیاسی ءُ چاگردی راہشون امام الدین ساسولی ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ بیران۔ تیرگواری ءِ آسر ءَ امام الدین ساسولی سک ٹپی بوتگ۔ آ گوں نگیگیں جاوراں سول اسپتال ڈیرہ مراد جمالی ءَ سر کنگ بوتگ۔ آئی ءَ اودا ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ سیالکوٹ ویل ءِ پژدر ءَ دزگیر بوتگیں ملزمانی کیس ءِ ہمک روچ ءِ بنیاد ءَ جیل ءِ توکا گوش دارگ ءِ فیصلہ۔ سیالکوٹ ویل ءَ سری لنکا ءِ شہری ءِ کوش ءَ دزگیر بوتگیں ملزمانی بندی جاہ ءَ ٹرائل کنگ ءِ فرمان شنگ کنگ بوتگ۔ سیالکوٹ پولیس ءَ کیس گوشدارگ ءِ واستہ آمدگس ءِ تہی کارانی وزیر ءِ وسیلہ ءَ درخواست جم داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ پیٹرولیم لیویز ءُ سیلز ٹیکس ءِ گیشی ءَ ہر چیز ءِ نہاد گران بیت۔ سرکار چوں گوشیت وردنانی چیزانی نہاد گیشی کنگ نہ بیت۔ I am F ءَ گوں کولبندی ءِ شرط چیر دئیگ بوتگ اَنت۔ کتگ ءُ گوشتگ کہ سرکار ءِ I am F ءَ گوں کتگیں کولبند ءِ درچ ءَ یک دگہ منی بجٹے پیش کنگ ءَ اِنت۔ Peoples party I am F ءُ سرکار ءِ منی بجٹ ءَ رد کنت۔ بختیار آباد ءَ کچی واٹر سپلائی اسکیم فیز 1 ءَ ماہے لکھ کلدار ءِ کرپشن ءِ انکشاف بوتگ۔ محکمہ پی ایچ ای ءِ اسٹاف ءَ ناجائز کنکشن داتگ ءُ لکھ کلدار ءِ رشوت زرتگ۔ دومی نیمگ ءَ بختیار آباد ءُ بھاگ ناڑی ءِ مہلوک پہ ترمپے آپ ءَ تلوسگ ءَ اَنت۔ جعفر آباد ءَ پنجاب ءَ چہ کوئٹہ ءَ روکی ٹرین ورناہے لگت داتگ، نوجوان سک ٹپی بوتگ۔ گوں نگیگیں جاور ءَ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ۔ ہالانی رد ءَ ٹپی بوتگیں مرد ءَ لوگی جیڑہانی سبب ءَ وتکشی کنگ ءِ کوشست کرتگ۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ اے پی سی ویل ءِ کیس ءِ سرکار ءِ رپورٹ جم کنائینگ ءِ واستہ 3 ہفتگانی مہلت دیگ بوتگ۔ اے پی سی کیس ءِ گوشدارگ ءِ زمستان ءِ موکل ءَ پد گوشدارگ ءِ گمان اِنت۔ چریشی ءَ پیسر سپریم کورٹ ءَ سرکار ءِ عمل درآمد رپورٹ ءِ 4 ہفتگانی نیام ءَ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ مستونگ ءَ آروس ءَ روگیں مردمانی گاڑی چپی بوتگ، یک مردمے بیران ءُ 24 ٹپی بوتگ ءُ لہتے ٹپیانی جاور نگیگ اِنت۔ ویل مستونگ ءِ دمگ پریشکرام ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ءَ ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ سر کتگ اَنت۔ لاہور ءِ بینکنگ آمدگس ءَ ایف آئی اے منی لانڈرنگ ءِ مقدمہ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ ہوار ایدگہ ملزمانی ہلاف ءَ چالان جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ بینکنگ آمدگس ءِ جج اسلم گوندل ءَ کیس گوش داشتگ۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ادارتی ضمانت ءِ میعاد ءِ ہلاس بوگ ءَ پد آمدگس ءَ پیش۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءُ مسلم لیگ ءِ راہشون گوشتگ کہ عمران نیازی ءِ ہلاف ءَ دروگ، گران بہائی ءُ کرپشن ءِ ایف I R king بوتگ۔ پی ٹی I ءَ نوکیں پاکستان ءِ نام ءَ کوہنیں پاکستان تباہ کتگ۔ اے سرکار ءِ ہلاف ءَ ہمک فورم ءَ جہد کنیں، بائدیں آصف زرداری بچاریت ءُ بیان بدنت۔ مروچی گران نہادی ءِ شرح 18 درسد اِنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ 19 دسمبر ءَ بوؤکیں او آئی سی دیوان ءِ تیاری سرجم کنگ بوتگ ءُ اے دیوان افغانستان ءِ جاورانی سرا پاکستان ءَ بوگ ءَ اِنت۔ دیوان ءَ افغانستان ءِ مہلوک ءِ کمک ءِ واستہ گامگیج زورگ بیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 11 مردم بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28823 ءَ سر۔ چرے وبا تنیگت ءَ 1288761 مردم اثرمند بوتگ اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 50859 ٹیسٹ کنگ بوتگ اَنت۔ السلام علیکم، چہ وش نیوز ءَ من زینب عمر۔ دلگوش کنیں سرحال ءَ۔ دلگوش کنیں سرجمیں حال ءَ۔ بلوچستان کو زیر اہتمام مولانا ہدایت الرحمان کی سربراہی میں بلوچستان میں تاریخ کی سب سے بڑی ریلی نکالی گئی۔ ریلی میں بڑی تعداد میں مرد، خواتین اور بچوں نے شرکت کی۔ بعد از نماز سیرت النبی چوک سے دھرنا چوک تک تاریخی ریلی نکالی گئی۔ ریلی میں شرکت کے لیے مختلف علاقوں سے ہزاروں کی تعداد میں قافلے گوادر پہنچ گئے۔ کراچی، ضلع لسبیلہ، ضلع واشک، ضلع پنجگور، ضلع کیچ اور دیگر علاقوں سے بڑی تعداد میں لوگوں نے دھرنے میں شرکت کی۔ گوادر کو حق دو تحریک کے دھرنے کو 26 دن ہو گئے۔ قائد تحریک مولانا ہدایت الرحمان کا خطاب جاری ہے۔ آج ہم یہ واضح الفاظ میں بتا دینا چاہتے ہیں کہ ہم ریاست پاکستان کے خلاف نہیں ہیں۔ ہم پاکستان کے آئین و قانون کے مطابق اپنا آئینی حق مانگ رہے ہیں۔ انہوں نے کہا ہے کہ اگر ایک جنرل کا نام ریاست ہے تو ہم ظالم جنرل اور ان کے ظالمانہ نظام کے خلاف ہیں، جس کے سبب مملکت خداداد میں افراتفری ہے اور انسانیت کی تذلیل ہو رہی ہے۔ مولانا ہدایت الرحمان کا کہنا ہے کہ 26 دنوں کے دھرنے میں ایک گلاس تک نہیں ٹوٹا۔ ہم پرامن ہیں اور ملکی آئین و قانون کے مطابق اپنا حق مانگ رہے ہیں۔ گوادر ہمارا مطالبہ ہے کہ ہمیں اپنے ہی سمندر میں آزادانہ ماہی گیری کی اجازت ہو۔ حکومت کی ذمہ داری ہے کہ ممنوع جالوں پر پابندی عائد کرے اور سمندری حیات کو تحفظ دے۔ پاک ایران بارڈر پر رہنے والوں کی زندگیاں بارڈر سے وابستہ ہیں، ان کو آزادانہ روزگار کرنے دیا جائے۔ ٹوکن سسٹم غریب عوام کا معاشی قتل ہے، جس کی کبھی بھی اجازت نہیں دیں گے۔ اگر حکومت بلوچ عوام کو روزگار نہیں دے سکتی، کم از کم قدرتی روزگار کے دروازے بند نہ کرے۔ وش نیوز، گوادر۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیاریں۔ درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں۔ ادا نوکتریں حال دیں کہ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیاریں۔ درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچ بر ءَ این آر او نہ داں۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں دلگرانیں بلوچاں گپ ءُ تران کنگ ءَ تیاریں۔ ما درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش ءُ گیوار کنگ باں، بلے کرپشن کنوکاں گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچ بر این آر او نہ داں۔ مزن وزیر عمران خان ءَ گوشت کہ گوں دلگرانیں بلوچاں گوں گپ ءُ تران کنگ ءَ تیار آں۔ درستیں ٹولیاں گوں مفاہمت ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہاں گیش و گیوار کنگ باں، بلے کرپشن کنوک ء گوں ہچ وڑیں مفاہمت کنگ نہ بیت۔ مئے سرکار ایشاں ہچبر این آر او نہ داں۔ ملک ء ہما دمگ کہ مدت مندے کہ آہانی دیمروئی ء واستہ کار کناں، پدمنتگیں دمگ 5 سالانی تہا درست ء گیش دیمروئی کناں۔ ملک ء بازیں دمگ ء پدمنتگی و نیزگاری بازیں۔ پاکستان ء راجدپتر ء ما درست ء گیش زر ورناہانی وانگ و زانگ ء سرا ہرچ و درچ کنگ ء۔ سرکار 62 لکھ مردم ء اسکالرشپ داں، میانوالی ء یونیورسٹی ء بنشت ایر کنگ ء مراگش ء تران کنان ء مزن وزیر عمران خان ء گوشتگ کہ میانوالی ہمینچو دیمروئی دئیگ بیت کہ ہچ دور ء نہ بوتگ۔ میانوالی ء مہلوک چہ بنیاد ء منی ہمراہ انت۔ نمل یونیورسٹی ء ما وتی ذاتی ہرچ و درچ ء جوڑ کتگ۔ ایشی ء تہا پاکستان ء کنڈ کنڈ ء مردم وانگ ء آں۔ مزن وزیر ء گوشتگ کہ کورونا ء سبب ء ملک ء گران بھائی گیش بوتگ۔ گران بھائی ملک ء مستریں جیڑہ انت۔ کورونا ء تیوگیں دنیا اثرمند کتگ۔ 1982 پد امریکہ ء راجدپتر ء مستریں گران بھائی اتکگ۔ عمران خان ء گوشتگ کہ ما گوں شما وعدہ کتگ کہ پاکستان یک وتواکیں ملکے جوڑ بیت ء وتی فیصلہاں وت کنت۔ عمران خان ء گوں امریکی سینیٹ ء چار باسکی ڈل ء گند ء نند کتگ۔ سینیٹر اینکس کنگ، رچرڈ برسلز اور جان کارن اور بیجن ساس ہوار بوتگاں۔ چار سینیٹر سینیٹ سلیکٹ کمیٹی برائے انٹیلیجنس باسکاں۔ مزن وزیر ء گوشتگ کہ گوں امریکہ ء درستیں پڑاں سیادی مھکم کنگ ء واستہ جہد کنگ ء ایں۔ امریکی دمگ ء ایمنی ء ہاترا وتی کرد ء ادا بہ کن۔ عمران خان ء گوشتگ کہ پاکستان گوں امریکہ ء وتی سیادیاں قدر ء نگاہ ء چاریت۔ دوئیں ملکانی واستہ جوانیں سیادی، ایمنی ء سلامتی ء وشحالی باز ارزشت داراں۔ مزن وزیر افغانستان ء انسانی بحران ء معاشی تباہی ء دارگ ء واستہ امریکہ زور داتگ ء وتی کرد ء جوانیں وڑے ء ادا بہ کنت۔ مزن وزیر ء ڈل ء نیمگ ء ہندوستان ء کشمیر ء انسانی حقانی ہلاپ ورزی ء بابت ء سرپد کتگ ء گوشتگ کہ آر ایس ایس ء پالیسی دمگ ء ایمنی ء واستہ باز خطرناک انت۔ سندھ اسمبلی ء بلدیاتی ترمیمی بل منظور، بل ء منظوری ء نیام ء اپوزیشن ء زہرشانی درشان کتگ، بلے بل ء منظوری ء نیام ء اپوزیشن گلاں اسپیکر ء ڈائس انگر کتگ ء ایجنڈا ء کاپی درتگ ء دور داتگ انت۔ سندھ سروزیر مراد علی شاہ ء گوشتگ کہ بل ء گیشیں ترمیم ء گنجائش است انت۔ ایوان ء جاک ء سلوات کنگ اپوزیشن ء کارے۔ سندھ اسمبلی نے بلدیاتی ترمیمی بل منظور کر لیا۔ بل کی منظوری کے دوران اپوزیشن نے احتجاج کیا۔ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی نے رولنگ میں بلدیاتی بل متفقہ طور پر منظور ہونے کا اعلان کیا۔ بل پر گورنر سندھ نے اعتراض کیا۔ نے اسپیکر کے ڈائس کے سامنے احتجاج کیا، ایجنڈے کی کاپیاں پھاڑ دی اور بل نامنظور کے نعرے لگائے۔ ترمیمی بل کی شق کے مطابق کراچی سمیت سندھ کے چھ ڈویژنل ہیڈ کوارٹرز میں ٹاؤن بنائے جائیں گے۔ ٹاؤنز اور میونسپل کمیٹیز کے چیئرمینز کا انتخاب شو آف ہینڈ کے ذریعے ہوگا۔ بلدیاتی کونسل کے چیئرمینز کا الیکشن سیکرٹ بیلٹ سے کرانے کا شق واپس لے لیا گیا۔ بلدیاتی ترمیمی بل میں بلدیاتی کونسل کو نو صوبائی محکموں کے امور میں اختیار دیا گیا۔ سندھ پولیس کے امور میں منتخب بلدیاتی کونسلز کو شامل کیا جائے گا۔ بل کے مطابق ایس ایس پی متعلقہ بلدیاتی چیئرمین سے رابطے کا پابند ہوگا۔ پولیس کے امور اور امن امان سے متعلق پولیس افسران رپورٹ بلدیاتی کونسل کو دیں گے۔ پراسیکیوشن، پولیس ایڈمنسٹریشن اور کرمنل کیسز میں بلدیاتی نمائندوں کا اختیار نہیں ہوگا۔ وزیر اعلیٰ سندھ سید مراد علی شاہ نے اسمبلی میں خطاب کرتے ہوئے کہا کہ اپوزیشن نے ایک بار پھر لسانیت شروع کر دی ہے۔ یہ قبضے قبضے کے نعرے لگا رہے ہیں۔ کیا ہم منتخب ہو کر نہیں آئے اسمبلی میں؟ پیپلز پارٹی سب سے زیادہ ووٹ لے کر اسمبلی میں آئی ہے، جبکہ لسانیت کرنے والا لندن بیٹھا ہے۔ یہ لوگ ان کی سوچ ذہنوں سے نکال نہیں سکے۔ انہوں نے مزید کہا کہ یہ کہا گیا کہ ناصر شاہ دوسری جگہ کا ہے اور وہ یہاں کے فیصلے کر رہا ہے۔ ناصر شاہ سندھ کا ہے اور صوبے کی ہی فیصلے کرے گا۔ ہم اکثریت میں ہیں، صوبے کے فیصلے ہم کریں گے، ہمیں پاکستان کا حصہ سمجھو۔ رپورٹ شیر اعظم، وش نیوز، کراچی۔ وزیر اعظم عمران خان نے کراچی میں گرین لائن بس سروس کا افتتاح کر دیا۔ 35 ارب روپے کی لاگت سے تیار ہونے والے منصوبے کا پہلا فیز 17 کلومیٹر طویل ہے، جس میں 22 اسٹیشنز ہیں۔ شہریوں کے لیے منصوبے کا باقاعدہ آغاز 25 دسمبر سے ہوگا۔ 15 دن ٹیسٹ رن جاری رہیں گے۔ گرین لائن کا کرایہ 15 روپے سے 55 روپے تک ہوگا۔ 25 دسمبر سے کمرشل آپریشنز بھی محدود اسٹیشنز پر شروع کیے جائیں گے۔ 11 جنوری تک 25 اسٹیشنز پر بسیں دوڑیں گی۔ مسافر موبائل ایپلیکیشن، ڈیبٹ اور کریڈٹ کارڈ سے بھی ٹکٹ لے سکیں گے۔ کراچی گرین لائن منصوبے کے لیے بسیں فراہم کرنے والی کمپنی کے مطابق کراچی کی بسیں لاہور، اسلام آباد اور پشاور میں چلنے والی بسوں کے مقابلے میں سب سے زیادہ جدید ہیں۔ یہ بسیں یورو 3 معیار کی اور ہائیبرڈ ہیں۔ ان میں ڈیزل کے ساتھ خودکار طریقے سے چارج ہونے والی بیٹری بھی استعمال ہوگی، جس سے ایندھن کی بچت کے ساتھ ماحول کو بھی فائدہ ہوگا۔ بسوں میں خصوصی سسٹم نصب ہے جو انجن میں آگ لگنے کی صورت میں خودکار طریقے سے آگ بجھائے گا۔ 18 میٹر لمبی بسوں میں 40 نشستیں ہیں۔ کھڑے ہو کر اور نشستوں پر بیک وقت 150 افراد سفر کر سکتے ہیں۔ زیادہ رش کی صورت میں 190 مسافروں کی گنجائش ہوگی۔ بسوں میں معذور افراد کے لیے جگہ خصوصی ہے اور خودکار ریمپ نصب ہے۔ ہر بس میں دو ویل چیئرز کی جگہ مخصوص ہے۔ گرین لائن منصوبے کی تعمیرات نون لیگ کے دور میں 2016 میں شروع ہوئی تھی۔ 6 ارب روپے لاگت والا منصوبہ ایک سال کی مدت میں مکمل ہونا تھا، مگر گرین لائن 4 سال کی تاخیر کے بعد 35 ارب روپے سے مکمل کیا گیا۔ منصوبے کی مانیٹرنگ 900 کیمروں سے کی جائے گی۔ وش نیوز، کراچی۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشت کہ عمران خان ءُ ثاقب نثار ءِ صادق ءُ امین بوت کاں، راج ءِ بوت نہ کاں۔ عمران خان من ءَ چہ کم ٹیکس داں۔ 300 کنال ءِ ہرچ ءُ درچ ءَ چہ کجا پورا کاں؟ گوشگ بہ بیت کہ عمران خان ہرچ ءُ درچ ءَ کجام اے ٹی ایم ءَ پورا کاں؟ ہما شرطانی سرا پی ٹی I ءَ دری ملک ءَ وام زرتگ، اے شرط ایوان ءَ پیش کنگ بہ باں۔ عمران خان ءِ نااہلی ءُ بے سوبی ءِ سبب ءَ پاکستان وتواکی سودا کنگ بوتگ۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ عمران خان ءَ گوشتگ کہ عمران خان ملک ءِ راجدپتر ءَ درست ءَ گیش وام زرتگ۔ وام زورگ ءِ سرا وتکشی ءِ گپ کنوک پاکستان ءِ پنڈوک جوڑ کتگ۔ عمران خان پاکستان ءَ چندہ ءِ سرا چلائینگ ءَ اِنت۔ بنجاہی سرکار ءَ کراچی ءَ مئے سرا لٹ ءُ کٹ کنائینتگ۔ ما ہچبر سیکورٹی ادارہ مخالفین ءِ سرا لٹ ءُ کٹ کنگ ءِ فرمان نہ داتگ اَنت۔ سرکار ءِ ادارہ کارمرز کنگ بوگ ءَ اَنت۔ سیالکوٹ ویل ءِ پژدر ءَ دزگیر بوتگیں ملزمانی کیس ءَ ہمک روچ ءِ بنیاد ءَ جیل ءِ توک ءَ گوشدارگ ءِ فیصلہ کنگ بوتگ اَنت۔ سیالکوٹ ویل ءَ سری لنکا ءِ شہری کوش ءَ دزگیر بوتگیں ملزمانی بندی جاہ ءَ ٹرائل کنگ ءِ فرمان شنگ کنگ بوتگ۔ سیالکوٹ پولیس ءَ کیس گوشدارگ ءِ واستہ آمید گس ءَ تہی کارانی وزیر ءِ وسیلہ ءَ درخواست جم داتگ۔ زانگ بہ بیت کہ سیالکوٹ ویل ءَ تنیگت ءَ 34 مزنیں ملزم دیم ءَ اتکگ اَنت ءُ اے دگہ ملزمانی ویڈیو ہم شنگ کنگ بوگ ءَ اِنت۔ سپریم کورٹ ءَ اے پی ایس ویل ءِ کیس ءَ سرکار ءَ اے پی ایس ءِ سرا رپورٹ جم کنائینگ ءِ واستہ 3 ہفتگانی مہلت داتگ۔ اے پی ایس کیس ءِ گوشدارگ ءِ زمستان ءِ موکل ءَ پد گوشدارگ ءِ گمان اِنت۔ چریشی ءَ پیسر سپریم کورٹ ءَ سرکار ءَ عمل درآمد رپورٹ ءِ 4 ہفتگانی نیام ءَ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ سپریم کورٹ ءِ ڈیڈ لائن 10 دسمبر بوتگ۔ سرکار ءَ چہ آمید گس ءَ گیشیں وہد لوٹگ ءِ درخواست کتگ۔ زانگ بہ بیت کہ مزن وزیر ءَ شہید بوتگیں چکانی مات ءُ پت ءَ گوں گند ءُ نند کتگ ءُ کمیٹی جوڑ کتگ۔ لاہور ءِ بینکنگ آمید گس ءَ ایف آئی اے منی لانڈرنگ ءِ مقدمہ ءَ شہباز شریف ءُ حمزہ حمزہ شہباز ءَ ہوار ایدگہ ملزمانی ہلاف ءَ چالان جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ بینکنگ آمدگس ءِ جج اسلم گوندل ءَ کیس گوش داشتگ۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ادارکی ضمانت ءِ میعاد ءِ ہلاس بوگ ءَ پد آمدگس ءَ پیش بوتگ ءُ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمدگس ءَ جست کتگ کہ ایف آئی اے ءِ وکیل ءَ گوستگیں کیس ءِ گوشدارگ ءَ آمدگسی دائرہ اختیار ءِ سرا ایراد گپتگ، بلے انگت ءَ ایشی ءِ سرا ہچ وڑیں فیصلہ نہ بوتگ۔ آمدگس ءَ ایف آئی اے ءِ سرا دلگرانی درشان کتگ ءُ گوشتگ کہ آمدگسی دائرہ اختیار ءِ فیصلہ ءَ پیسر ایف آئی اے ءِ چالان اسپیشل سینٹرل جج ءِ گورا جم داتگ۔ اے آمدگسی فرمان ءِ ہلاف ایں۔ بینکنگ آمدگس ءَ مروچی مقدمہ ءِ چالان ءِ پیش کنگ ءِ فرمان داتگ۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر ءُ مسلم لیگ نون ءِ راہشون عمران نیازی ءِ ہلاف ءَ دروگ، گران بہائی ءُ کرپشن ءِ ایف I R king بوتگ۔ پی ٹی I ءِ نوکیں پاکستان ءِ نام ءَ کوہنیں پاکستان تباہ کتگ۔ اے سرکار ءِ ہلاف ءَ ہمک فورم ءَ جہد کنی، باید آصف زرداری بچاریت ءُ بیان بدا۔ حمزہ شہباز ءَ لاہور ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ مزن وزیر ءَ بیان داتگ کہ درستاں کم گران نہادی پاکستان ءَ انت۔ مروچی گران نہادی ءِ شرح 18 درسد ءَ۔ ہزانگ ءِ سلاہکار ءِ گوشگ انت کہ گران نہادی انگت ءَ گیش بیت، نوں درستانی احتساب کنگ بیت۔ عمران نیازی ہرچ وڑ ءَ تچگ ءَ نیلیں۔ حمزہ شہباز ءَ گوشتگ کہ مہلوک ءَ جست کنگ بیت کہ چنچو وہد ورگ ورگ ءَ آں۔ 1 کروڑ نوکری دئیگ ءِ وعدہ کنوک عمران نیازی ملک ءِ مستریں مافیا انت۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ شاہ پیٹرول پمپ ءِ نزیک ءَ سیاسی ءُ چاگردی راہشون ءُ بیپاری امام الدین ساسولی ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ بیران بوتگ۔ تیرگواری ءِ آسر ءَ امام الدین ساسولی سک ٹپی بوتگ۔ آ گوں نگیگیں جاور ءَ سول اسپتال ڈیرہ مراد جمالی ءَ سر کنگ بوتگ۔ آئی ءَ اودا ٹپانی درد نہ سگتگ انت ءُ بیران بوتگ۔ آئی ءِ جنازہ ءِ نماز شہید عبدالغفار سیال کرکٹ گراؤنڈ ءَ وانگ بوتگ۔ جنازہ ءَ مہلوک ءِ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ بارکھان شہر ءَ جوڑ کتگیں پبلک ٹوائلٹ بد بدحالی ءِ آماچ ءَ۔ چریشی ءِ سبب ءَ مسافر ءُ مہلوک جنجالانی آماچ ءُ دومی نیمگ ءَ فٹ پاتھ ءِ سرا مزنیں کنڈانی سبب ءَ کجام وہدی ویلے پیش کئیت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ بارکھان شہر میں بنائے گئے پبلک ٹوائلٹ مسافروں اور مقامی لوگوں کے استعمال کے لیے بنائے گئے، مگر بعض کے تالے لگے ہوئے ہیں اور ایک پبلک ٹوائلٹ استعمال کے لیے کھول دیا گیا، وہ بھی بدحالی کا شکار ہے۔ صفائی کے ناقص انتظامات کی وجہ سے مسافروں اور مقامی لوگوں کو شدید پریشانی کا سامنا ہے، جبکہ روڈ کنارے بنے ہوئے فٹ پاتھ بھی بدحالی کا شکار ہیں۔ جگہ جگہ گزرے سوراخ بنے ہوئے ہیں، جس کی وجہ سے کئی حادثات پیش آ چکے ہیں اور ان بنائے ہوئے سوراخوں میں کئی معصوم بچے گر کر زخمی بھی ہوئے ہیں۔ مسافر اور مقامی لوگوں نے حکومت وقت سے مطالبہ کیا کہ پبلک ٹوائلٹ کے جو تالے لگے ہوئے ہیں، انہیں کھول دیا جائے اور جو بدحالی کا شکار ہیں، ان کی صفائی کی جائے اور عملے کے خلاف محکمانہ کارروائی کی جائے تاکہ مسافروں اور مقامی لوگوں کو استعمال میں آ سکیں۔ اور روڈ کنارے بنائے گئے فٹ پاتھ بھی جگہ جگہ گرے سوراخوں کو بند کیا جائے تاکہ مزید جانی نقصان سے بچا جا سکے۔ وش نیوز، بارکھان۔ بختیار آباد ءَ کچی واٹر سپلائی اسکیم فیز 1 ءَ ماہی لکھاں کلدار ءِ کرپشن ءِ انکشاف بوتگ۔ محکمہ پی ایچ ای ءِ اسٹاف ءَ ناجائز کنکشن داتگ ءُ لکھاں کلدار ءِ رشوت زرتگ۔ دومی نیمگ ءَ بختیار آباد بھاگناڑی ءِ مہلوک پہ ترمپے آپ ءَ تلوسگ ءَ انت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ کراچی پریس کلب میں کالم نویس، صحافی اور مصنف عزیز سنگھور کی کتاب سلگتا بلوچستان کی تقریب رونمائی ہوئی، جس میں کراچی پریس کلب کے صدر فاضل جمیلی، بی این پی کے جنرل سیکرٹری جان بلیدی، سعید سربازی، کراچی پریس کلب کے ممبران، سینئر صحافیوں اور مختلف مکتبہ فکر کے افراد نے بڑی تعداد میں شرکت کی۔ عزیز سنگھور نے کتاب کے ذریعے بلوچستان کے تمام مسائل کو بیان کیا ہے۔ ساتھ ساتھ بلوچستان کی تاریخ اور جغرافیہ پر بھی کام کیا ہے۔ وش نیوز سے بات کرتے ہوئے عزیز سنگھور، جان بلیدی اور سعید سربازی نے سلگتا بلوچستان پر اظہار خیال کیا۔ دراصل کتاب منی جو آرٹیکل جو من لکھتگا روزنامہ آزادی کوئٹہ ءِ توکا، یہ ہم مختلف اوقاتانی توکا مختلف ایشوزانی سرا، تو یہ ہمائی مجموعہ ہیں۔ ہما آرٹیکل ما ترتیب داتگاں، یہ ہمائی مجموعہ ہیں اور کتاب نام سے سلگتا بلوچستان۔ مرچی ادا کراچی پریس کلب ءِ توکا جو سے تقریب بوتا اور تو دیستا مردماں باز شرکت کرتا اور تو اظہار خیال بھی مردمانی دیستگا اور باز منا خوشی بوتا کہ ایشی ریسپانس شر آئیگ ءَ اور ما امید کناں کہ ایشی مزید ریسپانس کئے اور یہ کتاب ماشاءاللہ منی پہلا کتاب ہے اور ایشی 1000 کاپی چھپتا، حالانکہ انو کتاب 300 چپاں، 500 چپاں، لیکن منی کتاب جو استے، 1000 جو استے، انو چھپتا اور انشاءاللہ یک دو ماہ توکا ختم بیاں۔ یہ کتاب نہ صرف کراچی ءَ، بلوچستان ءَ، سندھ ءَ، پورا لاہور ءَ بھی رو اور پورا پاکستان ءَ رو اور آن لائن استے، ڈنے ملک ءَ بھی ایشی ویب سائٹ آن لائن استے، آ بھی تو بکنگ کنائیں کرت کنے اور مردم ڈنا چہ بھی بکنگ کنائیں، آن لائن بھی کنائیں۔ تو یہ سجے بلوچستان ءِ سجے ضلع ءَ رو، کوئٹہ ءَ رو، گوادر ءَ رو، تربت ءَ، پسنی ءَ، پنجگور ءَ، کراچی ءَ، لاہور ءَ، اے سجے جاگہ ہر بک اسٹال ءَ ایر بی۔ منی خیال ءَ عزیز صاحب ءِ کتاب زندہ ایں کہ موضوع ہرچی کہ اے وہدا بلوچستان ءَ براہ راست درپیش آں، آئی ءَ ہما درائیں موضوعانی سرا بحث کتا۔ آئی ءَ استیں کسانیں کسانیں لیاری ایشو ءَ نام زرتا و آئی ءَ ملک ءِ ایشو ءَ نام زرتا و بلوچستان ءِ آئی ءَ گونڈیں گونڈیں چاگی ءِ مسئلہ بہ بی، بولان ءِ مسئلہ بہ بی، خاران ءِ مسئلہ بہ بی، آئی ءَ یک یک ایشو ءَ را استیں ایڈریس کتا و آئی ءِ توکا یک کمال فنکاری کتا۔ آئی ءَ اے کتا چونکہ آ بیسیکلی یک قوم پرستے و پروگریسو قوم پرستے، تو آئی ہر چیز ءَ را بالکل جدلیاتی نقطہ نظر ءَ چارتا۔ اودے عوام ءِ مسئلہ، اودے مخلوق ءِ مسئلہ، اودے حالت کار، پدا آنی یکے دومی ءَ استیں استحصال ءِ وجوہات، آئی ءِ تاریخی پس منظر ہر علاقہ ءِ، و ہر علاقہ ءِ منی خیال ءَ آئی ءَ باز ہر مسئلہ ءَ را خوبصورتی ءَ زرتا۔ عزیز ءِ ما سمجھاں کہ باز مزنیں کنٹریبیوشن بلوچانی سرا کہ آئی ءَ جو استے اے چیز نوشتہ کتا، لیکن من آئی ءَ گوں دیما یک کریڈٹ ءَ جو استے آزادی اخبار ءَ بھی دیگ لوٹاں کہ آئی ءَ جیسے عزیز ءِ اے پیمیں جو نیشنل میڈیا ءِ توکا و ما نگندے کہ چشیں چیز بلوچستان ءِ حوالہ ءَ چہ بچپی، آئی ءِ کریڈٹ ما سمجھاں کہ آزادی ءِ جو مالکان ءَ، خاص کر صدیق بلوچ ءِ بچک عارف بلوچ ءَ بھی رو کہ آئی ءَ جو استے چو مزنیں اسٹیپ ءَ زرتا اور عزیز ءَ جو استے وتی یک حساب یا چہ وتی ہاک ءِ گونا، بلوچستان ءِ ہاک ءِ گونا وفا کتا اور آئی ءَ ہرچی جاگہ توکا نشتہ بھی، لیکن آئی ءَ جو بلوچستان ءِ جو کیس پلیڈ کتا، ما سمجھا کہ آ بلوچستان ءِ یک ایمبیسڈرے اور آئی ءِ باز مزنیں کنٹریبیوشن ہے اور مرچی کراچی پریس کلب ءَ بھی اے اعزاز حاصل ہے کہ ہما چیز جو کسے کسے افورڈ کت نہ کاں۔ سوائے ما سمجھاں کہ وش ءِ توکا، ہما وش ءِ توکا اور صرف اور اچھے چیز جو استے بلوچستان ءِ حوالے چہ گپ جنگ بی، باقی دگہ چشیں ادارہ مارا گندگ نیت کہ اودا جو استے بلوچستان ءِ چشیں سینسیٹیو چیزانا جو استے اجاگر کنگ۔ بختیار آباد میں کچی واٹر سپلائی اسکیم فیز 1 میں ماہانہ لاکھوں روپے کرپشن کی جا رہی ہے۔ ڈیرہ مراد بختیار آباد کچی واٹر سپلائی کی مین پائپ لائن سے محکمہ پی ایچ ای کے عملے کی ملی بھگت سے مختلف دیہاتوں اور بااثر افراد کو ناجائز کنکشنوں کے ذریعے پانی کی فراہمی کا سلسلہ جاری ہے۔ واضح رہے کہ سب انجینئر، وال مین سمیت عملے کی ملی بھگت سے ہوٹل مالکان نے گزشتہ کئی ماہ سے مین پائپ لائن سے ناجائز کنکشن لگا کر پانی کے تالاب بھر لیے، جبکہ دوسری جانب بختیار آباد اور بھاگ ناڑی کی غریب اور مظلوم عوام پانی کی بوند بوند کو ترس رہی ہے۔ بختیار آباد اور بھاگ ناڑی کے عوامی حلقوں نے وزیر اعلیٰ بلوچستان میر عبدالقدوس بزنجو، صوبائی وزیر پی ایچ ای رشید بلوچ، سیکرٹری پی ایچ ای سمیت تمام ذمہ داران سے نوٹس لے کر بختیار آباد اور بھاگ ناڑی کی مظلوم عوام کو پینے کے پانی کی فراہمی کو یقینی بنانے اور مین پائپ لائن سے ناجائز کنکشن فراہم کرنے والے کرپشن میں ملوث محکمہ پی ایچ ای کے عملے کے خلاف قانونی کارروائی کرنے کی اپیل کی ہے۔ وش نیوز، بختیار آباد۔ خاران ءَ 8 سال ءَ پیسر 8 سالی چک کفایت اللہ ءِ بازیابی ءِ ہلاف ءَ اے کہول ءِ مردماں مہلوک ءِ مزنیں کچے ءِ ہمراہی ءَ خاران پریس کلب ءِ دیما چیف چوک ءَ مزنیں روانکے کشتگ۔ اے درگت ءَ سول سوسائٹی ءَ ہوار مہلوک ءَ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ خاران میں 8 سالہ کفایت اللہ کی بازیابی کے حوالے سے لواحقین کی طرف سے احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی پریس کلب سے ہوتے ہوئے چیف چوک میں احتجاجی مظاہرے کی شکل اختیار کر گئی۔ ریلی میں مختلف سیاسی جماعتوں، سول سوسائٹی، وکلا برادری، علماء کرام سمیت خواتین اور بچوں نے بڑی تعداد میں شرکت کی۔ احتجاجی ریلی سے مختلف سیاسی پارٹیز اور سول سوسائٹی کے رہنماؤں نے خطاب کرتے ہوئے کہا کہ 25 جولائی 2018 کو عام انتخابات میں یونین کونسل راسکو کے پولنگ اسٹیشن ہولمکی کے مقام پر نامعلوم افراد نے معصوم کفایت اللہ کو اغوا کیا تھا، جو کہ تاحال لاپتہ ہیں۔ ان کے لواحقین شدید پریشانی اور ذہنی ڈپریشن کا شکار ہیں۔ انہوں نے کہا کہ اس حوالے سے ایف I R بھی درج کی گئی، اس کے باوجود تاحال یہ بچہ بازیاب نہیں ہو سکا۔ اس سلسلے میں گزشتہ دنوں خاران پریس کلب میں احتجاجی کیمپ بھی لگایا گیا۔ انہوں نے کہا کہ اس احتجاجی ریلی کے بعد ہمیں انصاف نہیں ملا تو مزید احتجاج کو وسیع کریں گے۔ انہوں نے حکومت پاکستان، آرمی چیف، چیف جسٹس آف پاکستان اور صوبائی حکومت سے اپیل کی کہ وہ معصوم کفایت اللہ کی بازیابی میں اپنا بھرپور کردار ادا کریں۔ انہوں نے کہا کہ ظلم کی ایک حد ہے، ایک معصوم بچے کی آخر کس کے ساتھ دشمنی ہو سکتی ہے؟ حکومت وقت ان کی بازیابی میں اب تک ناکام ہوئی ہے۔ وش نیوز، خاران۔ واشک ءَ 2016 صوبائی سرکار ءِ نیمگا شہر ءِ براہداری ءِ منصوبہ ءِ ہواریں بازیں پڑ ءَ 7 سال گوزگ ءَ پد ہم ہچ دیمروئی کار نہ بوتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ واشک میں 2016-17 کو صوبائی حکومت کی جانب سے شہروں کی خوبصورتی کے منصوبے میں شامل 1 کروڑ کی لاگت سے پارک تعمیر کی گئی۔ 7 سال گزر جانے کے باوجود پارک کسی کی سیر و تفریح کے کام نہ آ سکے۔ پارک میں سبزہ زار کا نام و نشان نہیں، جبکہ پارک میں لگائے گئے برائے نام چند درخت سوکھ گئے۔ پارک میں نصب جھولوں کو زنگ لگ گئے، جھولے زمین سے اجڑ گئے۔ واشک پارک کچروں کا آماجگاہ بن چکا ہے۔ پارک کا کام نامکمل ہے اور 7 سالوں میں کسی بھی حکومتی ادارے نے پارک کی جانب سے کوئی توجہ نہیں دی اور نہ ہی پارک کے تعمیراتی کام میں کوئی چیک اینڈ بیلنس رکھا گیا۔ پارک کو فعال بنانے کے لیے کوئی بھی حکومتی اقدامات نہیں اٹھائے گئے، جس کے باعث واشک جیسے پسماندہ ترین ضلع میں لوگوں، خصوصاً چھوٹے بچوں اور بچیوں کو سیر و تفریح کے لیے کوئی جگہ میسر نہیں۔ واشک کے سماجی حلقوں نے صوبائی حکومت کے ذمہ داران سمیت ضلعی انتظامیہ سے مطالبہ کیا کہ واشک پارک کے کام کو مکمل کیا جائے۔ وش نیوز، واشک۔ تبدیلی سرکار کے دور میں غریب عوام دو وقت کی روٹی کو بھی ترسنے لگے۔ سرکاری گودام بند، آٹے کی قیمت میں ہوشربا اضافے نے عوام کی چیخیں نکال دی۔ مہنگائی کے ستائے ہوئے عوام پر منافع خوروں کی ایک اور ظلم، آٹے کا مصنوعی بحران بنا کر لوگوں سے منہ کا نوالا تک چھینا جا رہا ہے۔ سرکاری گودام میں گندم موجود نہیں، ناجائز منافع خوروں کی جانب سے 40 کلو آٹے کے تھیلا 2700 سے 2800 میں فروخت کیا جا رہا ہے۔ آٹا چکی والوں نے بھی اپنے ریٹ بڑھا دیے۔ عوامی حلقوں کا کہنا ہے کہ مہنگائی نے عوام کا جینا مشکل بنا دیا۔ سرکاری گودام عرصہ دراز سے بند پڑا ہے۔ ضلع انتظامیہ سرکاری ریٹ پر عمل درآمد کروائے اور پرائس کنٹرول کو مکمل فعال کیا جائے۔ عوام نے انتظامیہ سے اپیل کی ہے کہ خدارا ان منافع خوروں کے خلاف کارروائی کی جائے تاکہ غریب عوام دو وقت کی روٹی آسانی سے کھا سکے اور عوام کو کچھ ریلیف مل سکے۔ وش نیوز، ڈیرہ بگٹی۔ ڈیرہ بگٹی ءِ مزن دگ تباہ حالی ءِ آماچ ایں۔ اے مزن دگ ءِ سرا کروڑ کلدار ایر کنگ بوتگ، بلے گیشتریں زر ور ءُ چر ءِ آماچ بوتگ اَنت۔ دلگوش کنیں رپورٹ۔ شہداد کوٹ ءِ دمگ تھانہ کھبڑ ءِ حد ءَ 8 سالی جنک ءَ گوں بدفعلی ءَ کنگ ءِ بعد زہگ علاج ءِ واستہ ٹی ایچ او اسپتال ءَ سر کنگ بوتگ۔ چاریں رپورٹ ءَ۔ ڈیرہ بگٹی میں مین شاہراہ خستہ حالی کا شکار، کروڑوں روپوں کے بجٹ ہڑپ کر دیے گئے ہیں۔ ڈیرہ بگٹی شہر میں داخل ہونے والا مین روڈ، پاکستان چوک اور ایف سی اسکول، کالج اور عدالت تک روڈ ٹوٹ پھوٹ کا شکار ہے۔ پاکستان چوک سے چاروں اطراف جانے والا روڈ مکمل طور پر تباہی کا منظر پیش کر رہا ہے، جبکہ اس کے ساتھ سیوریج لائن جو سڑکوں کے اطراف مکمل طور پر گندگی کے ڈھیروں سے بھر گئے ہیں، جبکہ سیوریج کا گندا پانی شہر کے مین روڈ پر آنے سے لوگوں کو پریشانی کا سامنا کرنا پڑ رہا ہے، جبکہ پاکستان چوک کے طرف روڈ کے ٹوٹ پھوٹ کی وجہ سے لوگوں کو بھی مشکلات درپیش ہیں، جس کی وجہ سے جو لوگ خریداری کے لیے آتے ہیں تو روڈ ٹوٹ پھوٹ اور خستہ حالی کی وجہ سے گاڑیوں میں اکثر اوقات حادثہ رونما ہوتے ہیں۔ کیمرہ مین ٹیم کے ساتھ صدام حسین، وش نیوز، ڈیرہ بگٹی۔ بختیار آباد ءَ پبلک مڈوائفری اسکول سبی نودربر چہ بنکی آسراتی ءَ زبہریں۔ نرسنگ ہاسٹل ءَ ہم صفائی ءِ جوانیں نظام نیست۔ دلگوش کنیں رپورٹ۔ ضلع قمبر شہداد کوٹ کی تحصیل میرو خان کے تھانہ کھبڑ کی حدود میں 8 سالہ بچی سے جنسی زیادتی کا واقعہ پیش آیا، جہاں پر وحشی صفت شخص زبیر چانڈیو نے 8 سالہ معصوم بچی مرگ کو مبینہ طور پر اپنی ہوس کا نشانہ بنا کر زخمی کر دیا۔ متاثرہ بچی مرگ کو علاج کے لیے تعلقہ اسپتال میرو خان منتقل کر دیا گیا، جبکہ بچی کے والد دیدار بروہی کا کہنا تھا کہ پولیس نے ملزم کو گرفتار کرنے کے بعد مقامی بااثر وڈیرے کی مداخلت پر بھاری رشوت لے کر چھوڑ دیا۔ ان کا کہنا تھا کہ ابتدائی میڈیکل چیک اپ کے دوران لیڈی ڈاکٹر نے زیادتی کی تصدیق کر دی۔ پولیس نے واقعے کی رپورٹ درج کر لی ہے، جبکہ اس سلسلے میں ڈی ایس پی میرو خان علی بخش کا کہنا تھا کہ ملزم کو جلد از جلد گرفتار کر لیا جائے گا۔ وش نیوز، شہداد کوٹ۔ بختیار آباد میں جہاں پر پبلک ہیلتھ مڈوائفری اسکول سبی کی طالبات بنیادی سہولیات سے محروم ہیں، نرسنگ ہاسٹل میں ناقص صفائی اور گندا پانی پینے کی وجہ سے مڈوائفری اسکول میں نرسنگ کی کورس کرنے والے طالبات مختلف بیماریوں میں مبتلا ہونے لگی ہیں۔ کمروں کا برا حال ہے، کچن میں سہولیات کا فقدان ہے، گٹروں کا پانی باہر ابلنے کی وجہ سے طالبات سخت پریشانی کا شکار ہیں۔ گندا پانی، ناقص صفائی، ٹوٹی ہوئی الماریاں نرسنگ کورس کرانے والے ادارے کی ناکامی کا منہ بولتا ہوا ثبوت ہے۔ مڈوائفری نرسنگ اسکول میں زیر تعلیم طالبات گندا پانی پینے اور ناقص صفائی کی وجہ سے مختلف بیماریوں میں مبتلا ہیں، جن کی وجہ سے طالبات کی تعلیم شدید متاثر ہو رہی ہے۔ صفائی نہ ہونے کے باعث ہاسٹل کے گٹروں کا گندا پانی صحن میں ابل رہا ہے۔ سیوریج کی پائپیں ٹوٹی ہوئی ہیں، کچن میں کوئی سہولیات نہیں۔ عرصہ دراز سے کی جانے والی وائٹ واش بھی ماند پڑ گئی ہے۔ طالبات اپنے کمروں کی صفائی کے ساتھ ساتھ صحن اور باتھ روم کی صفائی بھی خود کرنے پر مجبور ہیں۔ مڈوائفری اسکول سبی میں زیر تعلیم نرسنگ کی طالبات نے حکام بالا سے نرسنگ ہاسٹل میں سہولیات دینے کی اپیل کی ہے۔ وش نیوز، بختیار آباد۔ اورنگی ٹاؤن ءَ بلدیاتی ترمیمی بل ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ اے درگت ءَ پاک سرزمین پارٹی ءِ چیئرمین مصطفی کمال ءَ گوشتگ کہ مہلوک اے بل ءِ ہلاف ءَ دگانی سرا در اتکگ۔ پیپلز پارٹی ءِ دور فرعون ءِ دوریں، مہلوک ءَ ہچ وڑیں آسراتی رسگ ءَ نہ اِنت۔ دلگوش کن اے رپورٹ ءَ۔ ملک بھر کی طرح پاکستان پیپلز پارٹی کے زیر اہتمام مہنگائی کے خلاف خضدار پریس کلب کے سامنے احتجاجی مظاہرہ اور نعرے بازی۔ پاکستان پیپلز پارٹی ضلع خضدار کے صدر سجاد احمد زیب کی قیادت میں مہنگائی اور بے روزگاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ مظاہرین نے ہاتھوں میں پلے کارڈ اٹھا رکھے تھے اور انہوں نے بازار سے پریس کلب تک مارچ کیا۔ احتجاجی ریلی میں شرکا نے خطاب کیا۔ ریلی کے شرکا نے پی ٹی I حکومت کے خلاف سخت نعرے بازی کی۔ انہوں نے کہا کہ موجودہ حکومت عوام کو ریلیف فراہم کرنے میں ناکام ہو چکی ہے۔ مہنگائی اور بے روزگاری عروج پر ہے۔ تعلیم یافتہ نوجوان بے روزگاری کی وجہ سے تنگ آ چکے ہیں۔ پیپلز پارٹی ملک گیر احتجاج کر کے عوامی مشکلات اور مسائل کو اجاگر کرے گی۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔ اورنگی ٹاؤن میں بلدیاتی ترمیم بل کے خلاف احتجاجی مظاہرے سے خطاب کرتے ہوئے چیئرمین پی ایس پی سید مصطفیٰ کمال کا کہنا تھا کہ ہمیں شوق نہیں کہ ہماری مائیں، بہنیں اور بزرگ سڑکوں پر کھڑے ہو کر احتجاج کریں، لیکن میری قوم مظلوم ہے، مظلوم کھڑے ہو گئے ہیں۔ حکمرانوں، انسان کے بچے بنو، تمہارے ظلم کا اختتام قریب ہے۔ گھر میں بیٹھ کر صرف نمازیں پڑھنے اور دعائیں کرنے سے ظالم نیست و نابود نہیں ہوتا۔ ظالم کے سامنے کھڑے ہونا ہوتا ہے، تب ہی جا کر ظالم نیست و نابود ہوتا ہے۔ آج کے دور کا فرعون پیپلز پارٹی ہے، جس نے 13 سال میں پانی، تعلیم، روزگار، اسپتال اور جینے کا حق بھی چھین لیا ہے۔ پی ایس پی ان لوگوں کی جماعت ہے جو وقت کے فرعونیت کے سامنے کھڑے ہوئے ہیں۔ سیاسی جماعتوں پر تنقید کرتے ہوئے چیئرمین پی ایس پی مصطفیٰ کمال کا کہنا تھا کہ جب ہیلو چل رہی تھی تب ہم آئے تھے۔ خالد مقبول 9-0 پر پریس کانفرنس کر رہے تھے۔ آج سندھی، مہاجر، بلوچ، پٹھان آپس میں نہیں لڑ رہے۔ یہ پی ایس پی کی وجہ سے ہی پی ایس پی کے کارکنان نے قربانیاں دی ہیں۔ ہم نے قربانی اس لیے نہیں دی تھی کہ اس شہر کو زرداری کی جاگیر بنا دیا جائے۔ نئے بلدیاتی ترمیمی بل کے ذریعے پیپلز پارٹی نے سب اداروں پر قبضہ کر لیا ہے اور آئین کی خلاف ورزی ہے، انسانی حقوق کی سنگین خلاف ورزی ہے۔ چیئرمین پی ایس پی مصطفیٰ کمال نے کہا کہ ہم اس سیاہ بل کو ریاست کے خلاف ایک سازش سمجھتے ہیں۔ 2013 کے بلدیاتی قانون کو بھی نہیں مانتے۔ آج ایم کیو ایم والے مگر مچھ کے آنسو رو رہے ہیں۔ آج ایم کیو ایم والے مگر مچھ کے آنسو رو رہے ہیں۔ انہوں نے 2013 اپنے ہاتھوں سے کراچی کو پیپلز پارٹی کو بیچ دیا۔ ایم کیو ایم نومبر 2014 تک پیپلز پارٹی کے ساتھ حکومت میں تھی۔ ہڑتال کرنے والی ایم کیو ایم نے کراچی کے لٹنے پر ایک احتجاج بھی نہیں کیا اور آج پیپلز پارٹی نے بچا کچا نظام بھی چھین لیا ہے۔ پاکستان کی عدلیہ، پارلیمنٹ میں بیٹھے حکمرانوں، ریاست چلانے والوں، سنو، یہ شہر لاوارث نہیں۔ ہم کسی رحمان ملک کی کال پر ڈھیر ہونے والے نہیں۔ ہم کوئی ڈیل کے ذریعے واپس بھی نہیں جائیں گے۔ 2013 اور 2021 کے قانون کو منسوخ کرواؤ اور 2001 کا قانون بحال کرواؤ۔ پیپلز پارٹی جمہوری دہشت گرد ہے، جو کل کے دہشت گرد آج بنا رہی ہے۔ آج اس شہر کے پڑھے لکھے نوجوان خودکشی کر رہے ہیں، 3 کروڑ خودکشی نہیں کریں گے۔ چیئرمین کا کہنا تھا کہ پاکستان کو بحرانوں سے نکالنے کے لیے ہم حل پیش کرتے ہیں، جس میں کراچی کا بھی حل ہے۔ شیر اعظم، وش نیوز، کراچی۔ جعفر آباد پنجاب ءَ چہ کوئٹہ ءَ روکیں ٹرین ورناہے لگت داتگ، نوجوان سک ٹپی بوتگ۔ گوں نگیگی ءَ جعفر آباد ءِ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ۔ حالانی ردا ٹپی بوتگیں مرد لوگی جیڑہانی سبب ءَ وت کشی کنگ ءِ کوشست کتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ جعفر آباد میں پاکستان پیپلز پارٹی کی مہنگائی اور بے روزگاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی کے شرکا نے پی ٹی I حکومت کے خلاف سخت نعرے بازی کرتے ہوئے ڈیرہ اللہ یار شہر کے مختلف شاہراہوں پر گشت کیا۔ اس موقع پر ان کا کہنا ہے کہ موجودہ حکومت عوام کو ریلیف فراہم کرنے میں ناکام ہو چکی ہے۔ مہنگائی اور بے روزگاری عروج پر ہے۔ تعلیم یافتہ نوجوان بے روزگاری کی وجہ سے بہت تنگ آ چکے ہیں۔ پیپلز پارٹی ملک گیر احتجاج کر کے عوامی مشکلات اور مسائل کو اجاگر کرے گی۔ وش نیوز، جعفر آباد۔ ہرنائی ءَ ہم پیپلز پارٹی ءِ سروکی ءَ ملک ءَ برجاہیں گران نیادی ہلاپ ءَ روانک کشگ بوتگ اور پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ رپورٹ ءَ بچارے۔ ڈیرہ اللہ یار کے ریلوے اسٹیشن کے قریب پنجاب سے کوئٹہ جانے والی ٹرین جعفر ایکسپریس کی زد میں آ کر نوجوان شدید زخمی ہو گیا۔ واقعے کے بعد زخمی شخص کو ڈی ایچ کیو اسپتال ڈیرہ اللہ یار منتقل کر دیا گیا، جہاں پر زخمی شخص کی شناخت غوث بخش بھٹی کے نام سے ہوئی ہے۔ ذرائع کے مطابق زخمی شخص نے گھریلو ناچاکی کی بنا پر خودکشی کرنے کی کوشش کی، تاہم واقعے کی اصل وجہ تاحال سامنے نہ آ سکی۔ پولیس واقعے کی مزید تفتیش کر رہی ہے۔ وش نیوز، جعفر آباد۔ کیچ ءَ ڈپٹی کمشنر ءِ سروکی ءَ کرونا ءِ دار ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ افسر ءُ ڈاکٹراں بہر زرتگ ءُ دیوان ءَ اسسٹنٹ کمشنر، ڈی ای او، ایم ایس، انجمن تاجران، علماء کرام، ٹرانسپورٹرز، محکمہ جان سلامتی جاہگیر ءُ دگراں بہر زرتگ۔ دیوان ءَ اے گپ دیما اتکگ کہ تربت ءَ کرونا گوں ترندی ءَ شنگ بوان اِنت۔ تنیگت ءَ تربت ءَ کرونا وائرس ءِ سئے نوکیں کیس دیما اتکگاں۔ کیچ کچ ءَ گیش بوت کاں ءُ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ کرونا ءِ گرودار کنگ ءِ واستہ ویکسینیشن کنگ بیت۔ اگاں کسے ویکسین نہ کت گڑا آ کارگس ءُ بازار، بینک ءَ درآرگ بیت۔ جیکب آباد ءَ پاکستان پیپلز پارٹی ءِ جار ءَ پد گران بھائی ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ مہلوک گران بھائی ءِ ہلاپ ءَ مزنیں کساس ءَ دگانی سر ءَ در اتکگ۔ دلگوش۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ ہرنائی میں پیپلز پارٹی ہرنائی کے زیر اہتمام ملک میں جاری مہنگائی کے خلاف ضلعی صدر محمد یاسین ترین کی قیادت میں احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی میں پیپلز پارٹی کے کارکنوں نے کثیر تعداد میں شرکت کی۔ احتجاجی ریلی شہر کے مختلف شاہراہوں سے ہوتی ہوئی پریس کلب پہنچی، جہاں احتجاجی مظاہرہ کیا گیا۔ شرکا نے مرکزی حکومت کے خلاف شدید نعرے بازی کی۔ انہوں نے کہا کہ موجودہ حکومت عوام کو ریلیف دینے میں ناکام ہو چکی ہے۔ روٹی، کپڑا اور مکان پیپلز پارٹی کا نعرہ ہے۔ مہنگائی کے خلاف جنگ کرنے نکلے ہیں۔ وش نیوز، ہرنائی۔ جیکب آباد ءَ سیکنڈ ایڈیشنل سیشن جج اور ریٹرننگ افسر ءَ مروچی دراہیں امیدوارانی پدا سماعت ءِ لوٹ کتگ۔ بیائے چاریں رپورٹ ءَ۔ پاکستان پیپلز پارٹی کی جانب سے مرکزی کال پر جیکب آباد کے زیرو پوائنٹ پر احتجاج کرتے ہوئے دھرنا دیا گیا اور قومی شاہراہ کو ٹریفک کے لیے بند کر دیا گیا۔ احتجاج کی قیادت وزیر اعلیٰ سندھ کے مشیر اعجاز جکھرانی اور ضلعی صدر لیاقت خان لاشاری سمیت دیگر نے کی۔ احتجاجی دھرنے میں لیڈیز ونگ کی خواتین اور جیالوں نے بڑی تعداد میں شرکت کرتے ہوئے وفاقی حکومت کے خلاف نعرے بلند کیے۔ باقی حکومت نے کون سا ریلیف دیا ہے؟ بلکہ لوگ اس سے تنگ ہو گئے ہیں۔ اب جو گزشتہ گورنمنٹس ہیں، انہوں نے کتنا قرضہ لیا ہے، انہوں نے کتنا قرضہ لیا، آپ چیک کر کے دیکھ لیں، نیٹ پہ جائیں۔ اور اس وقت مہنگائی کتنی تھی، اس وقت کتنی ہے۔ انہوں نے جو ہے جھوٹ بولنے کا ریکارڈ توڑ دیا ہے۔ نوکریوں کے حوالے سے، نئے گھر بنانے کے حوالے سے۔ جو احتجاج نہ صرف پاکستان پیپلز پارٹی بلکہ پاکستان میں بسنے والے 22 کروڑ عوام کی آواز ہے۔ یہ عمران خان کی ناقص کارکردگی 3.5 سال میں سب کے سامنے آویزاں ہے۔ اس کے پاس کوئی پالیسی نہیں ہے، نہ فیوچر پلان ہے۔ اس نے اس ملک کو بچھا دیا ہے۔ یہاں پہ جو لوئر کلاس ہے وہ زمین بوس ہو گیا ہے، مڈل کلاس کا بھی کام اتر گیا ہے۔ صرف اور صرف اپر کلاس ہی جو ہے نا، جو مافیا ہے یہاں پہ، خاص طور پہ چینی مافیا، آپ دیکھ رہے ہیں جو اتنے بڑے کیسے چل رہے ہیں، ان کا وہی ملک میں سروائیو کر رہے ہیں۔ بات سمجھ میں نہیں آ رہی ہے۔ اس ملک کو صرف ایک شخص ہے جو اپنے وزڈم میں نکال سکتا ہے، وہ مرد مجاہد آصف علی زرداری صاحب ہیں۔ جب تک پاکستان پیپلز پارٹی یہ گورنمنٹ قائم نہیں کرے گی، یہ ملک کرائسس سے نہیں نکل سکتا ہے۔ مہنگائی کے خلاف دھرنا چلا، نیازی حکومت کے خلاف، نیازی حکومت چھٹی چاہے، ما بلاول بھٹو وزیر اعظم بنائیں نوں، آصف زرداری قیادت ہے۔ اس موقع پر شرکا سے خطاب کرتے ہوئے اعجاز حسین جکھرانی اور لیاقت لاشاری نے کہا ہے کہ آج وفاقی حکومت کے خلاف بڑی تعداد میں لوگ نکلے ہیں۔ آئے دن اشیاء ضروریہ اور پیٹرول سمیت دیگر چیزیں بڑھا دیتے ہیں۔ وفاقی حکومت کو کوئی خیال نہیں عوام کا۔ وفاقی حکومت عوام کو ریلیف دینے میں ناکام ہو چکی ہے۔ مہنگائی کے بوجھ تلے لوگ تنگ آ چکے ہیں۔ انہوں نے وفاقی حکومت سے جلد مستعفی ہونے کا مطالبہ کیا ہے۔ وش نیوز، جیکب آباد۔ استان محمد وھد ءَ گیش بوتگیں بے ایمنی ءِ ہلاف ءَ رائس ملز ءُ انجمن تاجرانی نیمگ ءَ رائس ملز یونین ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ رپورٹ ءَ بچاریں۔ جیکب آباد کے قومی حلقہ این اے 196 پر دوبارہ گنتی کا معاملہ، جیکب آباد سیکنڈ ایڈیشنل سیشن جج اور ریٹرننگ آفیسر غلام علی کناسرو نے آج تمام امیدواروں کو دوبارہ گنتی کی سماعت کے لیے طلب کر لیا۔ پیپلز پارٹی کے اعجاز جکھرانی اور جے یو آئی سمیت دیگر امیدواران عدالت میں پیش۔ پی ٹی I کے وفاقی وزیر محمد میاں سومرو عدالت میں پیش نہ ہو سکے۔ وفاقی وزیر کی حمایتی اصغر خان پہنور اور وکیل عدالت میں پیش۔ ریٹرننگ آفیسر نے قومی حلقہ این اے 196 کے 472 پولنگ اسٹیشنز کے ووٹنگ کی گنتی کا عمل شروع کر دیا۔ گزشتہ ہفتے الیکشن ٹریبونل سکھر نے 30 دن کے اندر دوبارہ ووٹوں کی گنتی کا حکم جاری کیا تھا۔ 2018 کے عام انتخابات میں پی ٹی I کے محمد میاں سومرو نے 92,000 سے زائد ووٹ لے کر کامیاب ہوئے تھے۔ پیپلز پارٹی کے امیدوار اعجاز جکھرانی 86,000 ووٹ لے کر دوسرے نمبر پر رہے تھے۔ عدالت میں سماعت کے دوران سیکیورٹی کے انتظامات سخت تھے۔ وش نیوز، جیکب آباد۔ اوستہ محمد بدامنی کی بڑھتی ہوئی وارداتوں کے خلاف رائس ملز اونرز اور انجمن تاجران کی جانب سے رائس ملز یونین اوستہ محمد کے صدر معروف صنعتکار حاجی محمد اسلم سومرو اور انجمن تاجران کے صدر وریام بیگ کی قیادت میں جناح روڈ سٹی پولیس تھانے کے سامنے احتجاجی کیمپ قائم کر کے دھرنا دے کر بیٹھ گئے۔ کیمپ میں ملومر سمیت سینکڑوں مزدوروں نے شرکت کی اور پولیس انتظامیہ کے خلاف شدید نعرے بازی کی۔ رائس ملز ایسوسی ایشن کے صدر حاجی محمد اسلم سومرو، انجمن تاجران اوستہ محمد کے صدر وریام بیگ، ملز اونر میر امان اللہ جتک، میر عبدالرحیم جمالی اور دیگر رہنماؤں نے شدید غم اور غصے کا اظہار کرتے ہوئے کہا کہ اوستہ محمد کے شہری اور تاجر برادری جرائم پیشہ عناصر کے رحم و کرم پر ہیں۔ جرائم پیشہ عناصر سرعام اسلحے کے زور پر رائس ملز میں گھس کر ڈکیتی کی واردات کرتے ہیں، لیکن افسوس کے ساتھ کہنا پڑتا ہے کہ اوستہ محمد پولیس جرائم پیشہ عناصر کو قانون کی گرفت میں لانے پر بری طرح ناکام ہو چکی ہے۔ انہوں نے کہا کہ بڑھتی ہوئی بدامنی کی وجہ سے رائس ملز اونر اور تاجر برادری عدم تحفظ کا شکار ہے۔ انہوں نے کہا کہ بدامنی کے خلاف آج اوستہ محمد کے تمام رائس ملز بند ہیں۔ اگر ڈکیتی میں ملوث ملزمان کو گرفتار نہیں کیا گیا تو احتجاج کا دائرہ وسیع کر دیا جائے گا۔ وش نیوز، اوستہ محمد۔ شہداد کوٹ ءِ تھانہ اے سیکشن ءَ ناشناسیں موٹر سائیکل سوارانی تیرگواری ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ دلگوش کن اے رپورٹ ءَ۔ فاروق آباد میں لاہور سرگودھا روڈ پر واقع اپر گوگیرہ نہر کا بنایا گیا عارضی پل ٹھیکیدار کی غفلت اور لاپرواہی کے باعث ٹوٹ گیا۔ پرانے پل کی بنیاد ختم ہونے پر نئے پل کی تعمیر کے لیے نجی کمپنی کو ٹھیکہ دیا گیا، جس پر ٹریفک کی روانی کو برقرار رکھنے کے لیے عارضی پل بنا دیا گیا، جو کہ ذمہ داران کی غفلت اور انتہائی ناقص مٹیریل استعمال کرنے پر اپنا توازن برقرار نہ رکھ سکا اور پل کے اوپر سے گزرنے والا کھاد سے بھرا ٹرالا پھٹنے ٹوٹنے سے نیچے دھنس گیا۔ معجزانہ طور پر کوئی جانی نقصان نہ ہوا۔ تاحال ابھی تک ٹرالے کو نہر میں گرنے سے بچانے کے لیے کوئی اقدامات نہیں کیے گئے اور ٹریفک کا نظام بری طرح متاثر ہونے کا خدشہ ہے۔ ارگو گیرا نہر میں عارضی پل کے دونوں اطراف ٹریفک پولیس، پیٹرولنگ پولیس اور مقامی انتظامیہ کی ڈیوٹی ہے۔ وش نیوز، فاروق آباد۔ لاڑکانہ ءَ پاکستان پیپلز پارٹی مرکزی کال ءِ سرا گران نہادی ءِ خلاف ءَ شیخ زاید موڑ ءِ سرا زہرشانی ننداک جنگ بوتگ۔ دلگوش کنیں اے رپورٹ ءَ۔ شہداد کوٹ کے تھانہ اے سیکشن کی حدود میں موٹر سائیکل سوار مسلح افراد کی اندھا دھند فائرنگ سے ایک شخص جاں بحق جبکہ دوسرا شدید زخمی ہو گیا۔ فائرنگ کا واقعہ لانگا موبائل مارکیٹ کے قریب پیش آیا، جہاں پر موٹر سائیکل سوار مسلح افراد نے اندھا دھند فائرنگ شروع کر دی، جس کے نتیجے میں ایک شخص نظام بھٹی جاں بحق جبکہ اس کا کزن عرفان بھٹی شدید زخمی ہو گیا۔ جاں بحق شخص کی لاش اور زخمی کو ٹی ایچ کیو اسپتال شہداد کوٹ منتقل کر دیا گیا، جہاں سے زخمی عرفان بھٹی کو طبی امداد کے بعد تشویشناک حالت میں لاڑکانہ اسپتال منتقل کر دیا گیا۔ پولیس ذرائع کے مطابق فائرنگ کا واقعہ بھٹی برادری کے دو گروپوں کے درمیان دیرینہ دشمنی اور سوشل میڈیا پر غلط کمنٹس دینے کے باعث پیش آیا۔ فائرنگ کے بعد موٹر سائیکل سوار ملزمان فرار ہونے میں کامیاب ہو گئے، جبکہ پولیس نے ملزمان کی گرفتاری کے لیے چھاپہ مار کارروائی شروع کر دی۔ وش نیوز، شہداد کوٹ۔ مسلم لیگ نون ءِ پنجاب ءِ ربالکار عظمیٰ بخاری ءَ بہتام جتگ کہ سروزیر عثمان بزدار ءِ سبب ءَ زرباری پنجاب ءِ مردم ہمک چیز ءَ چہ زبہر اَنت۔ رسانکدراں تران کنان ءَ عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ زرباری پنجاب ءِ واستہ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ درستاں ساری ءَ 40% بجٹ مقرر کتگ۔ نواز شریف ءَ درستیں آسراتیاں داتگ اَنت ءُ عثمان بزدار ءَ ہلاس کتگ اَنت۔ آئی ءِ سیادی گوں زرباری پنجاب ءَ اِنت، بلے آ لاہور ءَ اتکگ ءُ بنجاہی لوگ بے ہال اِنت۔ آئی ءَ گوشت کہ سردار ایوک ءَ تونسہ ءَ پد سرپد بوتگ۔ 3 سال ءَ چہ بزدار سرکار ءِ بجٹ ءَ لیب کنگ ءَ اِنت ءُ لیب بجٹ ءِ ہچ جاگہ کارمرز بوت نہ کنت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ نیب ءِ راستی ءَ درست زاناں۔ مزن وزیر ءَ ڈی جی نیب تقرری وت کتگ۔ نوکیں ڈی جی نیب ہم مزن وزیر ءِ بیرگری ءِ کاروائی ءَ دیما بارت۔ گوستگیں روچ ءَ لین ءِ 1 یونٹ ءِ نہاد 5 کلدار گران کنگ بوتگ۔ ڈالر ءِ نہاد 200 کلدار ءَ سر بیت۔ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ملک گران بہائی ءِ جنتری دروشگ بوگ ءَ اِنت ءُ ما سرکار ءِ ہلاف ءَ وتی جہد ءَ کنگ ءَ ایں۔ اے نالائقیں ٹولی ملک ءَ تباہی ءِ نیمگ ءَ برگ ءَ اِنت۔ انسداد منشیات کیس ءَ رانا ثناء اللہ ءِ خلاف ءَ منشیات برآمدگی کیس گوش داشتگ۔ تئی طبیعت ءِ نگیگ بوگ ءِ سبب ءَ جج ءَ کیس وتی چیمبر ءَ کیس ءَ گوش داشتگ۔ رانا ثناء اللہ ءِ ہوار اے ملزم آمید گس ءَ پیش بوتگ ءُ پراسیکیوشن ءَ کیس معطل دارگ ءِ درخواست داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ دزگٹیانی سبب ءَ آمید گس ءَ پیش بوت نہ کنت، پمیشکا آمید گس کیس ءَ معطل بہ داری۔ کیس ءِ گوشدارگ تا 22 جنوری ءَ معطل دارگ بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 11 مردم بیران بوتگ۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28,823 ءَ سر بوتگ۔ اے وبا ءَ تنیگت ءَ 1,288,761 مردم اثرمند بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 50,859 ٹیسٹ کنگ بوتگ۔ پنجاب ءَ 443,794، سندھ ءَ 477,721، خیبر پختونخوا ءَ 180,611، بلوچستان ءَ 33,528، گلگت بلتستان ءَ 10,425، اسلام آباد ءَ 108,081 ءُ آزاد کشمیر ءَ 34,601 کیس رپورٹ بوتگ۔ تیوگیں ملک ءَ تنیگت ءَ 1,24,79,184 مردمانی ٹیسٹ کنگ بوتگ۔ تنیگت ءَ 1,250,427 نادراہ وش ءُ دراہ بوتگ ءُ آ دگہ نادراہیں جاور نگیگ انت۔ الیکشن کمیشن ءَ پی پی 260 ءِ خانیوال ءِ ضمنی گچین کاری ءَ 14 ءُ 15 دسمبر ءِ نیامانی شپ ءَ گچین کاری ءِ مہم دارگ ءِ فرمان داتگ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں فرمان نامہ ءَ گوشگ بوتگ کہ پی پی 206 ءِ امیدوار 14 ءُ 15 دسمبر ءِ نیامی شپ ءَ پد مہم ءَ بند بکناں ءُ پی پی 206 ءِ امیدوار پولنگ ءَ چہ 48 کلاک ءَ پہلے مچی، روانک، کارنر میٹنگز ءِ سرا بندش بیت۔ زانگ بہ بیت کہ پی پی 206 خانیوال ءِ ضمنی گچین کاری 16 دسمبر ءَ بیت۔ پاکستان ءَ گوں ایرانی سیمسر ءَ دگہ یک راہداری پچ کتگ۔ احوالکارانی ردا نوکیں راہداری نوکنڈی ءِ ہند راج ءَ پچ کنگ بوتگ۔ نوکیں راہداری ءِ بنگیج ڈپٹی کمشنر منصور بلوچ ءُ چیئرمین سینیٹ صادق سنجرانی ءِ پت ءَ کتگ۔ منصور بلوچ ءَ گوشتگ کہ نوکیں راجی گیٹ کہ راہداری ءِ دوئیں ملکانی نیام ءَ سفری ءُ تجارتی چست ءُ ایراں مزنیں کمکے بیت۔ مزن وزیر عمران خان ءَ 115می نیشنل مینجمنٹ کورس ءِ افسراں گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ سرکاری افسرانی سرا مہلوک ءِ خدمت ءِ مزنیں ذمہ واری اِنت۔ افسرانی دیما پہ فیصلہ کنگ ءَ مدام دو راہ باں، یکے پہ زر ءِ کمائی کنگ ءَ آسانی ءُ مردم ءَ بدعنوانی، رشوت ءُ تباہی ءِ نیمگ ءَ بارت ءُ دومی راہ عزت ءِ دیمروئی کنگ اِنت۔ چہ چیلنجز ءَ چہ پریں ورناہاں افسرانی اخلاقی بستار ءِ برز کنگ مئے سرکار ءِ اولی ترجیح اِنت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ انتہا پسندی ءِ ہلاس کنگ ءَ گوں طاقت ءَ کارمرز کنگ ءَ نہ اِنت، پہ ایشی ءَ مارا ناپختہیں ورناہاں ایشانی متبادل دئیگ کپیت۔ قومی سلامتی ءِ مشیر معید یوسف ءَ گوشتگ کہ اگاں ما ملک ءَ سرجمی ءَ مہر ءُ مضبوط کنگ لوٹیں، گڑا مارا ملک ءِ پسماندہ صوبہ ءُ ہند معاشی حساب ءَ ترقی ءُ دیمروئی دئیگ لوٹیت۔ اسلام آباد ءَ گوں دیوان ءَ تران کنان ءَ اے گوشتگ، ترقی ءُ دیمروئی ءِ سفر ءَ پسماندہ شہرانی مہلوک ءَ دیم ءَ آرگ، دیمروئی ءِ سفر ءَ وتی ہمراہ کنگ لوٹ اِنت۔ سپریم کورٹ ءَ وتی ریمارکس ءِ تہا گوشتگ، جمہوری نظام ءِ تہا پارلیمنٹ سپریم بیت، آرڈیننس جمہوری راہبندے نہ اِنت۔ سپریم کورٹ ءَ سلیکٹڈ ءُ سیکنڈ ایمپلائیز ایکٹ ءِ نظرثانی ءِ کیس گوشدارگ بوتگ۔ جسٹس منصور علی شاہ ءَ گوشتگ کہ چہ سرکاری نوکریاں بازیں مردمے کشگ بوتگ ءُ یک ایکٹ ءِ کسانیں گروپ ریلیف دئیگ پرچا جوڑ کنگ بوتگ۔ جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ چہ اے فیصلہ ءَ 10، 12 سال نوکیں کار کنوکانی چے فائدگ دارگ بوتگ؟ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی چہ جیل ءَ ڈیفنس ءَ وتی لوگ ءَ رسینگ بوتگ ءُ آئی ءِ لوگ سب جیل نامینگ بوتگ۔ سندھ اسمبلی ءِ دیوان ءِ تہا اے فیصلہ بوتگ کہ آئی ءِ رفت ءُ آمد ءَ جان سلامتی ءِ ترس ہست اِنت، پمیشکا اے فیصلہ کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ اسپیکر سندھ اسمبلی آغا سراج درانی گیشی اثاثہ جات کیس ءَ پد نیب راولپنڈی ءَ دزگیر کتگ ءُ آغا سراج درانی ءُ آئی ءِ لوگ بانک، زہگ، برات ءُ دگہ ملزمانی سرا غیر قانونی راہبند ءُ 61 کروڑ کلدار ءِ اثاثہ جوڑ کنگ ءِ الزام اِنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ پاکستان ءُ دگہ دراہیں اسلامی ملک افغانستان ءَ تسلیم بہ کناں۔ لاہور ءَ احوالکاراں گوں ہلال احمر افغانستان ءِ صدر مطیع الحق ءَ گوں گپ ءُ تران کنان ءَ سراج الحق افغانستان ءِ مردماں وراک ءِ سک کمی ایں۔ باید ایں دراہیں اسلامی ملک انسانی ہمدردی ءِ بنیاد ءَ افغانستان ءَ کمک بہ کناں ءُ افغانستان سرکار ءَ تسلیم بہ کناں۔ مزن وزیر عمران خان ءِ سرکار ءِ بوجیگ زوت تبوکگی ایں۔ عوامی نیشنل پارٹی ءِ راہشون میاں افتخار حسین ءَ گوشتگ، عمران خان ءِ سرکار ءِ روچ حسابی پش کپتگ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ سرکار ءَ مزنیں جہدے کتگ کہ بلدیاتی گچین کاری ءَ معطل بہ کنت، بلے آئی ءِ واہگ سرجم نہ بیت۔ آئی ءَ گوشتگ، پاکستان ءِ گرانی ءُ بدحالی معیشت ءِ ذمہ وار ہستیں سرکار ایں۔ بنجاہی وزیر بحری امور علی حیدر زیدی ءَ گوشتگ، ہستیں سرکار ءِ مزنیں جیڑہ گرانی اِنت، گرانی نہ اِنت ءُ گڈ گورننس ایں۔ بنجاہی وزیر ءَ گوشتگ کہ پاکستان ءِ گرانی چہ لندن ءَ کم ایں۔ زانگ بہ بیت کہ علی حیدر زیدی مروچی لندن ءَ I M O assembly ءِ 32می دیوان ءَ پاکستانی وفد ءِ سروکی ءَ کنگ ءَ اِنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ کراچی آرٹس کونسل ءِ 14می میان استمانی اردو کانفرنس ءِ بنگیج کتگ۔ سروزیر ءَ گوشتگ کہ انتہا پسندی ءِ ہلاف ءَ نبشتہ کار جوانیں کردے ادا کت کناں۔ آئی ءَ گوشتگ کہ ادب ءِ ارزشت ءَ کسے انکار کت نہ کنت۔ باید ایں مئے نبشتہ کار انتہا پسندی ءُ دہشت گردی ءِ گرودار ءَ وتی قلم ءَ کار بہ دئینت۔ مستونگ ءَ آروس ءَ روکیں مردمانی گاڑی چپی بوتگ، یک مردمے بیران ءُ 24 ٹپی بوتگ اَنت۔ لہتے ٹپیانی جاور نگیگ اَنت۔ ویل مستونگ ءِ دمگ پرشکرم ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ءَ ٹپی ڈی ایچ کیو مستونگ ءَ سر کتگ اَنت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ کوئٹہ سے منگچر جانے والے باراتیوں کی ویگن قومی شاہراہ پر پشکرم کے علاقے میں شارجہ ہوٹل کے قریب ٹائر برسٹ ہونے کے باعث حادثے کا شکار ہو کر الٹ گئی۔ افسوسناک حادثے میں ایک شخص موقع پر جاں بحق ہو گیا، جبکہ مرد، خواتین اور بچوں سمیت 24 افراد زخمی ہو گئے۔ زخمیوں کو ابتدائی طبی امداد کے لیے شہید نواب غوث بخش رئیسانی اسپتال منتقل کر دیا گیا۔ زخمیوں میں خواتین سمیت چھ افراد کی حالت انتہائی تشویشناک بتائی جا رہی ہے۔ اسپتال کی ایمرجنسی وارڈ میں طبی آلات کی عدم دستیابی کے باعث زخمیوں کے علاج و معالجے میں اسپتال انتظامیہ اور مریضوں کو شدید مشکلات کا سامنا ہے۔ وش نیوز، مستونگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ شہر ڈیرہ غازی خان ءَ پولیس ءِ نیمگ ءَ ملزمانی دزگیر نہ کنگ ءِ ہلاف خلاف ءَ مہلوک زہرشانی درشان کنگ ءَ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ جی بالکل، ڈیرہ غازی خان میں شہری جو ہے ڈی جی خان پریس کلب کے باہر جو ہے وہ سراپا احتجاج ہے۔ ان کا یہ کہنا ہے کہ ڈیرہ غازی خان کوٹ ستھرا پولیس جو ہے وہ ہمارے جو اشتہاری ملزمان ہیں ان کو گرفتار نہیں کر رہی۔ پولیس پارٹی جو ہے وہ ان ملزمان سے ساز باز ہے۔ پولیس جاتی ہوئے ان کو بتا دیتی ہے کہ ہم آ رہے ہیں، جس کی وجہ سے وہ فرار ہونے میں کامیاب ہو جاتے ہیں۔ دوسری جانب کا یہ بھی کہنا ہے کہ جو ہمارے ملزمان ہیں وہ بااثر ہیں، ہمیں بہت تھریٹ کرتے ہیں، ہمیں دھمکیاں دے رہے ہیں، پولیس ان سے ساز باز ہے۔ مزید ان سے بات کرتے ہیں۔ سر، آپ بتائیے گا کیا مسئلہ ہے آپ کا؟ ہمارا مسئلہ ہے جو ہمارے جڑے ملزمان ہیں وہ فرار ہیں اور بندے ترے سارے زخمی تھے، 302 دے وچ میرے بھرا کو مارے نے، میرے بھنیجے کو مارے نے فائر، اوندے ڈاند 26 ڈاند نویں پاتے ہوئے ہیں۔ میری ہمشیرہ کو منہ وچ فائر لگے، اوندی زندگی موت دی کشمکش اچ ہے۔ میرا بھتریجے اوندے ڈھڈے فائر لگے، میرا بھرا ہے اوندے لت فائر لگے۔ برائے مہربانی اساں ایہو کجھ آہدوں، ساکوں انصاف فراہم کرے۔ اگے ساڈے نال ظلم تھئے، مزید ساڈے تے ظلم نہ کرن۔ پولیس کو، ڈی ایس پی صاحب کو، ایس ایچ او صاحب کو حکم صدر فرمایا جاوے، ساکوں جلدی گرفتار کیتا ونجے، ساکوں مزید ساکوں اپنے نوجوانیں دا اور ہمیں خطرات ہیں، وہ دھمکی تے دھمکی آندی پئی ہے اور رات دا آن کے فائرنگ کر ویندن۔ آپ کی طرف سے افسران کو کوئی درخواست دی گئی ہے؟ جی، ہمیں اعلیٰ حکام کو درخواست بھی دی ہے اور بھی درخواست دیوݨ کو تیار ہیں۔ ہمیں مہربانی کریں، تحفظ فراہم کریں۔ یہ اشتہاری ہے اور انہیں تصویراں ݙیکھ گھنو، نیٹ تے چڑھیاں ہوئے ہیں، ہسنے والا لوڈ ہیں اور اتنا لوڈ ہیں جیندی کوئی حد انتہا نہیں۔ بالکل، ان کا یہی کہنا ہے کہ جو ہمارے اشتہاری ملزمان ہیں وہ بااثر ہیں، ان کی سوشل میڈیا پہ بھی اسلحہ سمیت تصویریں ہیں۔ ان کا یہ بھی کہنا ہے کہ ہم نے اعلیٰ افسران کو درخواستیں دی ہیں، مگر اس کے باوجود بھی ہمارے ملزمان کو گرفتار نہیں کیا جا رہا۔ سی ایم پنجاب سے یہ مطالبہ کر رہے ہیں کہ جلد از جلد ہمارے ملزمان جو ہے وہ گرفتار کیے جائیں۔ جی۔ بہاول پور ءَ پاکستان پیپلز پارٹی ءِ جار ءَ پد گیش بوتگیں گران بھائی ءِ ہلاف ءَ زہرشانی روانک کشگ بوتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ پاکستان پیپلز پارٹی کے چیئرمین بلاول بھٹو زرداری کی ہدایت پر بہاولپور میں مہنگائی اور بے روزگاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی حمیدیہ سے فرید گیٹ تک نکالی گئی۔ ریلی کی قیادت سٹی صدر سید تطہیر الحسن، صاحبزادہ عاصم عباسی اور چوہدری عدنان گھمن نے کی۔ ریلی میں مظاہرین نے پلے کارڈز اور بینرز اٹھا رکھے تھے، جن پر حکومت مخالف نعرے درج تھے۔ ریلی سے شرکا نے خطاب کرتے ہوئے کہا کہ حکومت نے مہنگائی کر کے عوام سے دو وقت کی روٹی بھی چھین لی ہے۔ یہ پورے پاکستان انشاءاللہ تعالیٰ یہ ہمارا احتجاج پورے پنجاب میں نہیں، پورے پاکستان میں ہر انسان، ہر بچہ، ہر پاکستانی اس کے خلاف احتجاج کرے گا، کیونکہ یہ مہنگائی ہمارے بس سے باہر ہو گئی ہے۔ یہاں بہاولپور سے ہم نے ایک ریلی نکالی ہے جو کہ صرف عوام کی ریلی ہے۔ غریب لوگ، جو لوگ پریشان ہیں اس سلیکٹڈ وزیر اعظم سے۔ آج کا احتجاجی مارچ چیئرمین بلاول بھٹو زرداری کی کال پر ہے اور اس احتجاجی مارچ کا مقصد اس حکومت کا خاتمہ ہے جس نے غریب سے دو ٹائم کی روٹی چھین لی۔ ولی محمد، وش نیوز، بہاولپور۔ کمشنر قلات ءَ خضدار شہر ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر خضدار ءَ آ شہر ءِ جیڑہانی سرا بریفنگ داتگ۔ رپورٹ ءَ بچارے۔ کمشنر قلات ڈویژن داؤد خان خلجی اور ڈپٹی کمشنر خضدار عبدالقدوس اچکزئی نے بازار کا دورہ کیا۔ عوام اور تاجروں کے لیے شہر میں مزید آسانیاں پیدا کرنے کے لیے اقدامات اٹھانے کا فیصلہ۔ شہر میں ٹریفک اور صفائی کا جائزہ لیا۔ چیف آفیسر نذر خان زہری نے کمشنر اور ڈپٹی کمشنر کو خضدار میں ٹریفک اور صفائی کی صورتحال، میونسپل کارپوریشن کی جانب سے اٹھائے گئے اقدامات کے بارے میں تفصیلی بریفنگ دی۔ ڈپٹی کمشنر خضدار عبدالقدوس اچکزئی نے کہا کہ شہر میں ٹریفک کے نظام کو بہتر بنانے کے لیے تمام تر ممکنہ اقدامات عمل میں لائے جائیں گے۔ روڈ کے کنارے پر ریڑھی بانوں کو مخصوص مختص جگہ پر منتقل کیا جائے گا تاکہ ٹریفک کی روانی میں کوئی خلل نہ آئے۔ خضدار کا شمار بڑے شہروں میں ہوتا ہے۔ یہ صوبے کے لیے جنکشن کے طور پر متعارف ہو چکا ہے، اس لیے اس شہر کی وسعت میں بھی آنے والے چیلنجز کے مطابق ہی اضافہ کیا جائے گا۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔ فاروق آباد لاہور روڈ ءِ پل ٹھیکیدار ءِ بے پرواہی ءِ سبب پرشت ءُ پروش ایں۔ چریشی سبب پل ءِ سر ٹریفک روانی معطل ایں۔ دلگوش کنے رپورٹ ءَ۔ فاروق آباد میں لاہور سرگودھا روڈ پر واقع اپر گوگیرہ نہر کا بنایا گیا عارضی پل ٹھیکیدار کی غفلت اور لاپرواہی کے باعث ٹوٹ گیا۔ پرانے پل کی بنیاد ختم ہونے پر نئے پل کی تعمیر کے لیے نجی کمپنی کو ٹھیکہ دیا گیا، جس پر ٹریفک کی روانی کو برقرار رکھنے کے لیے عارضی پل بنا دیا گیا، جو کہ ذمہ داران کی غفلت اور انتہائی ناقص مٹیریل استعمال کرنے پر اپنا توازن برقرار نہ رکھ سکا اور پل کے اوپر سے گزرنے والا کھاد سے بھرا ٹرالہ پھٹنے ٹوٹنے سے نیچے دھنس گیا۔ معجزانہ طور پر کوئی جانی نقصان نہ ہوا۔ تاحال ابھی تک ٹرالے کو نہر میں گرنے سے بچانے کے لیے کوئی اقدامات نہیں کیے گئے اور ٹریفک کا نظام بری طرح متاثر ہونے کا خدشہ ہے۔ ارگو گیرا نہر میں عارضی پل کے دونوں اطراف ٹریفک پولیس، پیٹرولنگ پولیس اور مقامی انتظامیہ کی ڈیوٹی ہے۔ وش نیوز، فاروق آباد۔ جیکب آباد ءِ حلقہ این اے 196 ءِ معاملہ سیکنڈ ایڈیشنل جج اور ریٹرننگ آفیسر ءَ درستیں امیدوار طلب کتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ جیکب آباد کے قومی حلقہ این اے 196 پر دوبارہ گنتی کا معاملہ، جیکب آباد سیکنڈ ایڈیشنل سیشن جج اور ریٹرننگ آفیسر غلام ملک ناسرو نے آج تمام امیدواروں کو دوبارہ گنتی کی سماعت کے لیے طلب کر لیا۔ پیپلز پارٹی کے اعجاز جکھرانی اور جے یو آئی سمیت دیگر امیدواران عدالت میں پیش۔ پی ٹی I کے وفاقی وزیر محمد میاں سومرو عدالت میں پیش نہ ہو سکے۔ وفاقی وزیر کی حمایتی اصغر خان پنہور اور وکیل عدالت میں پیش۔ ریٹرننگ آفیسر نے قومی حلقہ این اے 196 کی 472 پولنگ اسٹیشنز کے ووٹنگ کی گنتی کا عمل شروع کر دیا۔ گزشتہ ہفتے الیکشن ٹریبونل سکھر نے 30 دن کے اندر دوبارہ ووٹوں کی گنتی کا حکم جاری کیا تھا۔ 2018 کے عام انتخابات میں پی ٹی I کے محمد میاں سومرو نے 92,000 سے زائد ووٹ لے کر کامیاب ہوئے تھے۔ پیپلز پارٹی کے امیدوار اعجاز جکھرانی 86,000 ووٹ لے کر دوسرے نمبر پر رہے تھے۔ عدالت میں سماعت کے دوران سیکیورٹی کے انتظامات سخت تھے۔ وش نیوز، جیکب آباد۔ جعفر آباد ءِ گران بھائی ءِ خلاف ءَ پاکستان پیپلز پارٹی ءِ بنجاہی جار ءَ پد روانک کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ رپورٹ ءَ بچاریں۔ جعفر آباد میں پاکستان پیپلز پارٹی کی مہنگائی اور بے روزگاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی کے شرکا نے پی ٹی I حکومت کے خلاف سخت نعرے بازی کرتے ہوئے ڈیرہ لیار شہر کے مختلف شاہراہوں پر گشت کیا۔ اس موقع پر ان کا کہنا ہے کہ موجودہ حکومت عوام کو ریلیف فراہم کرنے میں ناکام ہو چکی ہے۔ مہنگائی اور بے روزگاری عروج پر ہے۔ تعلیم یافتہ نوجوان بے روزگاری کی وجہ سے بہت تنگ آ چکے ہیں۔ پیپلز پارٹی ملک گیر احتجاج کر کے عوامی مشکلات اور مسائل کو اجاگر کرے گی۔ وش نیوز، جعفر آباد۔ ہرنائی ءِ گران نہادی ءِ خلاف ءَ پاکستان پیپلز پارٹی ءِ چیردستی ءَ زہرشانی کشگ بوتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ ہرنائی میں پیپلز پارٹی ہرنائی کے زیر اہتمام ملک میں جاری مہنگائی کے خلاف ضلعی صدر محمد یاسین ترین کی قیادت میں احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی میں پیپلز پارٹی کے کارکنوں نے کثیر تعداد میں شرکت کی۔ احتجاجی ریلی شہر کے مختلف شاہراہوں سے ہوتی ہوئی پریس کلب پہنچی، جہاں احتجاجی مظاہرہ کیا گیا۔ شرکا نے مرکزی حکومت کے خلاف شدید نعرے بازی کی۔ انہوں نے کہا کہ موجودہ حکومت عوام کو ریلیف دینے میں ناکام ہو چکی ہے۔ روٹی، کپڑا اور مکان پیپلز پارٹی کا نعرہ ہے۔ مہنگائی کے خلاف جنگ کرنے نکلے ہیں۔ وش نیوز، ہرنائی۔ کندکوٹ ءِ کچ ءِ پولیس ءِ تھانہ درانی مہر سیمسرانی پولیس اور ڈونگانی نیام ءَ مقابلہ بوتگ۔ پولیس مقابلہ ءِ نیام ءَ سئے ڈونگ کشگ بوتگ اَنت۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں ءِ ڈونگ ءَ چہ مزنیں کساسے ءَ سلاہ ہم دست گپتگ۔ زانگ بہ بیت پولیس ءَ اے ڈونگانی دزگیری ءِ واستہ 10 لکھ کلدار انعام ہم ایر کتگ۔ اے ڈونگانی سرا بازیں سنگین مقدمہ درج بوتگ اَنت۔ پنجاب ءِ سروزیر سردار عثمان بزدار ءَ گوشتگ کہ میانوالی ءَ کہ تحریک انصاف ءِ کلات ایں، پنجاب ءِ دیمروئی ءِ سفر برجاہ بیت۔ میانوالی ءَ منی لوگ ایں اور میانوالی مچی دیما تران کنان ءَ سردار عثمان بزدار ءَ گوشتگ، دیمروئی بجٹ ءَ 560 ارب کلدار گیش کنگ اور 600 ارب کلدار کنگ بوتگ۔ پنجاب ءَ 12 سیمنٹ فیکٹریاں، 16 دگہ فیکٹریانی منظوری دئیگ بوتگ۔ پدمنتگیں دمگاں گیش دیمروئی دئیگ بوگ ءَ اِنت۔ صحت کارڈ ءِ برورد ءَ مہلوک زوتر رسنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ کراچی ءِ مہلوک گیش سرپد ایں کہ نون لیگ ءُ پیپلز پارٹی چنچو آپ ءَ آں۔ گرین لائن پروجیکٹ وفاق ءِ 35 ارب کلدار ءِ سرا جوڑ کنگ بوتگ۔ نون لیگ ءِ دور ءَ اے منصوبہ ایوکا کاگدانی تہا ایر کنگ بوتگ ءُ عملی شکل ءَ ما آورتگی ءُ مئے دور ءَ سرجم کنگ بوتگ۔ وفاق ءِ دگہ ہم منصوبہ ہستگ کہ آہانی سرا کار بوگ ءَ اِنت۔ رسانک ءَ گوں تران کنان ءَ فواد چوہدری ءَ گوشتگ کہ یک نیمگے ما گیشیں گوشیں کہ روزگار نیست ءُ دومی نیمگ ءَ مارا زانتکاریں مردم رسگ ءَ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ اردو زبان دنیا ءِ مزنیں زبان ءَ چہ یک ڈرامہ ءِ تامر شاعری ءِ بیان کنگ اردو زبان ءِ بلاہیں دست مانے۔ ما لوٹیں کہ مئے شاعر دیما بیایاں، ورناہاں چہ شدت پسندی ءَ رکینگ ءِ واستہ متبادل بیانیہ اژدری ایں۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ 19 دسمبر ءَ بوؤکیں او آئی سی دیوان ءِ تیاری سرجم کنگ بوتگ اَنت۔ اے دیوان افغانستان ءِ جاورانی سرا پاکستان ءَ بوگ ءَ اِنت۔ دیوان ءَ افغانستان ءِ مہلوک ءِ کمک ءِ واستہ گامگیج زورگ بیت ءُ وتی ہفتگی بریفنگ ءَ عاصم افتخار ءَ گوشتگ کہ ما ہچ بلاک ءِ بہر جوڑ نہ بئیں، گوں درستاں ما وتی سیادی ءَ جوان کنگ ءِ واہشمند ایں، گوں امریکہ ءَ ہم رابطہ ءِ تہا ایں۔ اعلی سطحی امریکی کمیٹی ءِ باسک پاکستان ءِ تر ءُ تاب ءَ کناں۔ نودربرانی جیڑہ ءِ سرا گوں چین ءَ ہم رابطہ برجاہ ایں۔ امیت کہ جیڑہ زوت گیش ءُ گیوار بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ پیٹرولیم لیوی اور سیلز ٹیکس ءِ گیشی ءَ ہر چیز ءِ نہاد گران بیت۔ سرکار چون گوشیت کہ وردنانی چیزانی نہاد گیش کنگ نہ بیت؟ I am F ءِ کولبندانی شرط چیر دیگ بوتگ اَنت۔ شیری رحمان ءَ ٹویٹ کتگ ءُ گوشتگ کہ سرکار I am F ءَ گوں کتگیں کولبند ءِ درچ ءَ یک دگہ منی بجٹے پیش کنگ ءَ اِنت۔ پیپلز پارٹی I am F ءُ سرکار ءِ منی بجٹ ءَ رد کنت۔ شیری رحمان ءَ گوشتگ کہ نوں بازیں چیزانی سرا 17 درسد جی ایس ٹی ءِ سبب ءَ گران نہادی بیت۔ پی ٹی I ءِ ردیں پالیسیانی سبب ءَ مہلوک گیش جنجالاں گوں آماچ بیت۔ نوں ملک ءَ اقتصادی بحالی منصوبہ ءِ ضرورت اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران فاروق کوش کیس ءِ ملزمانی سزا ءِ خلاف اپیلانی سرا فریقینانی دلائل سرجم بوگ ءَ پد فیصلہ محفوظ کنگ بوتگ۔ چیف جسٹس اطہر من اللہ ءُ جسٹس عامر فاروق ءَ فیصلہ محفوظ کتگ۔ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ ڈپٹی اٹارنی جنرل ءَ دلائل ءُ نبشتہی پیراگراف ءِ ہمراہی ءَ پیش کتگ۔ ڈپٹی اٹارنی جنرل ءَ ملزمانی اپیلانی رد کنگ ءِ درخواست داتگ ءُ گوشتگ کہ ملزمانی ہلاف ءَ دستاویزات موجود اَنت، آمید گس ءِ فیصلہ برجاہ بداریت۔ ملزم خالد شمیم، معظم علی ءُ محسن علی ءِ وکیل ءَ دلائل ءُ نبشتہ پسہ آمید گس ءَ جم داتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ سئیں ملزمانی سزا ءِ ہلاف ءَ اپیلانی سرا فیصلہ محفوظ کتگ اَنت۔ زانگ بہ بیت کہ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ ملزمانی قید ءُ بند ءِ رونما ءِ سزا داتگ۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر ءُ مسلم لیگ نون ءِ سینئر راہشون مفتاح اسماعیل ءَ چیلنج کتگ ءُ گوشتگ کہ مزن وزیر عمران خان بید لنگر خانہ ءِ پچ کنگ ءَ کسے آئی ءِ دگہ یک کارنامہ ئے مارا پیش بداریت۔ ملتان سکھر موٹروے مسلم لیگ نون ءَ بندات کتگ، بلے پی ٹی I ءَ وتی نام کتگ۔ آئی ءَ طنز کنان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ راہشون اے ہم گوشت کناں کہ قرارداد پاکستان عمران خان ءَ پیش کتگ۔ گورنر ہاؤس ءَ سندھ ءِ معاملاتانی بابت ءَ بوتگیں دیوان ءَ اپوزیشن لیڈر سندھ اسمبلی حلیم عادل شیخ ءَ پی ٹی I راہشون ارباب غلام رحیم ءِ نیام ءَ ترندیں گپ ءُ تران۔ کراچی ءَ گونڈوئی دور ءَ ہم مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ پاکستان تحریک انصاف سندھ ءِ صدر ءُ جنرل سیکرٹریانی دیوان بوتگ۔ دیوان ءِ تہا سندھ ءُ پی ٹی I ءِ سیاسی جاور ءُ حالانی سرا گپ ءُ تران ءِ نیام ءَ ارباب غلام رحیم ءَ گورنر سندھ ءِ ہلاف ءَ بازیں گلگے کتگ۔ گورنر سندھ ءَ حلیم عادل شیخ دیم داتگ ءُ احوالکارانی ردا دوئینانی نیام ءَ ترندیں بیہار دئیگ ءِ رند مزن وزیر عمران خان ءِ نیام ءَ آتکگ ءُ دوئیں سرپد کتگ اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ احوالکاری ءِ سیکرٹری شازیہ مری ءَ گوشتگ کہ اسد عمر بلاول بھٹو ءِ سرا ایراد گرگ ءَ پیسر وتی جیگ ءَ بچاریت۔ پی ٹی I ءِ مزنیں معیشت زانت کت دیم آرت ءُ ہمشی ءَ پاکستان ءِ معیشت کراچی ءَ گرین لائن بس ءِ بنگیجی دیوان ءَ اسد عمر ءَ گوشتگ کہ بلاول انگت ءَ چکے، کسے آئی ءِ ہبر ءَ دل ءَ میاریت۔ سندھ ءُ بلوچستان ءَ سارتی ءِ گیش بوگ ءَ گوں گیس پریشر کم بوتگ۔ کراچی، کوئٹہ، قلات ءَ گیس پریشر نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ سوئی سدرن گیس کمپنی ءَ گوشتگ کہ ما سندھ، بلوچستان ءِ نان ایکسپورٹ صنعت ءَ تاحکم ثانی گیس ءِ سپلائی ءَ بند کنگ ءَ ایں تانکہ لوگ ءَ گیس دات بہ کنیں۔ پنجاب کابینہ ءَ نوکیں بلدیاتی گچین کاری گوں الیکٹرانک ووٹنگ مشین ءَ کنگ ءِ فیصلہ کتگ۔ نوکیں بلدیاتی ایکٹ ءِ ردا پنجاب ءَ بلدیاتی گچین کاری جماعتی بنیاد ءِ سرا باں۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ، نوکیں بلدیاتی نظام صوبہ ءِ مہلوک ءِ حقیقی معنی ءَ واکدار کنت۔ سندھ ءِ احوالکار ءِ وزیر سعید غنی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار سندھ سرکار ءِ کتگیں کمک ءِ منگ ءِ جاہ ءِ سرا الزام جاں۔ اے تاثر رد اِنت کہ سندھ سرکار ءَ بس نہ داتگ اَنت، گرین لائن ءِ منصوبہ بنجاہی سرکار ئیگ اِنت۔ آ وت گوشگ ءَ اِنت کہ انفراسٹرکچر ءِ زر پش کپتگ اَنت، چہ ہمے زر ءَ بس گرگ باں۔ البتہ گرین لائن بس ءِ واستہ سندھ سرکار ءَ زمین داتگ، بلے شکر منت گرگ ءِ وجہ ءَ مارا میار کنگ باں۔ امریکہ ءِ صدر جو بائیڈن ءَ چہ ایران ءِ جوہری مذاکرات بے سوبی ءَ پد امریکہ ءِ شہر پینٹاگون ءَ تیار بوگ ءِ حکم داتگ۔ پنچ مزنیں طاقت ءُ ایران ءِ تہا جوہری کولبند ءِ سرا مذاکرات یک رندے پدا اوشت ءِ آماچ بوگ ءِ گمان اِنت۔ وائٹ ہاؤس ءِ ترجمان جین ساکی ءَ گوشتگ کہ اگاں مذاکرات بے سوب بوت، گڑا صدر بائیڈن ءَ دگہ ہم آپشنز ایر کتگ۔ امریکہ ءِ میڈیا ءَ دعوی کتگ کہ ایران طاقتی ہم بمب جوڑ کنگ ءِ نیمگ ءَ جنزان اِنت۔ انسانی حقانی میان استمانی روچ ءَ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی زوراکیانی ہلاف ءَ برسلز، بیلجیم ءَ روانک کشگ بوتگ۔ روانک ءِ تہا درملک ءَ نشتگیں پاکستانی ءُ ہندی مردماں مزنیں کچے ءَ بہر زرتگ۔ پاکستان ءِ ای یو چیئرمین فرینڈشپ فیڈریشن چوہدری پرویز اقبال لوسر ءَ بیلجیم ءِ جنز ءِ سروک نوید اختر برسلز ءَ بوتگیں روانک ءِ سروکی کتگ۔ روانک روانک ءَ بہر زوروکیں کشمیری ءَ بوھوکیں بنی آدم ءِ حقانی لگتمالی ءِ سک باز مذمت کتگ۔ روانک ءَ بہر زوروکیں مردماں ہندوستان ءِ ہلاف ءَ پلے کارڈ چست کتگ ءُ بہر زوروکیں مردماں ڈس انفارمیشن لیب ءِ سرا پابندی جنگ ءِ ہم لوٹ کتگ۔ سال 2021 ءَ 293 صحافی دزگیر کنگ ءُ نوکیں ریکارڈ جوڑ کنگ بوتگ۔ نیویارک ءِ جرنلسٹ پروٹیکشن کمیٹی ءِ ردا دزگیر کتگیں گیشتریں صحافی چین ءُ میانمار ءِ بوتگ ءُ فرانسیسی احوالکار ءِ رپورٹ ءِ ردا سرجمیں دنیا ءَ 293 صحافی دزگیر کنگ بوتگ ءُ چین ءَ 50، برما ءَ 26، مصر ءَ 23، ویتنام ءَ 23، روس ءَ 19 صحافی جیل ءَ دیم دیگ بوتگ ءُ سعودی عرب، ایران، ترکی، روس، ایتھوپیا ءِ ذکر کنان رپورٹ بوتگ ءُ گوشگ بوتگ کہ جیل ءَ بندیگ کتگیں صحافیانی کچ 293 ءَ سر بوتگ۔ اے کچ گوستگیں سال ءَ 280 بوتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ مہلوک ءِ حالانی سرپدی دئیگ ءِ سبب ءَ صحافی جیل ءَ بندیگ کنگ آمرانہ حکمرانی ءِ نشانی یے، باید ایشی ءِ گردان کنگ بہ بیت۔ لین ءِ نہاد ءَ 4 کلدار 74 پیسہ گیش کنگ بیتگ۔ دسمبر ءِ ماہ ءَ بلانی تہا فیول ایڈجسٹمنٹ ءِ ردا زیرگ باں۔ نیپرا ءَ لین ءِ نہاد گیش کنگ ءِ نوٹیفکیشن ہم شنگ کنگ بوتگ۔ کراچی سوئی سدرن گیس کمپنی ءَ غیر برآمدی صنعت ءَ گیس ءِ دئیگ 11 دسمبر ءَ چہ بند کنگ ءِ جار جتگ۔ سی این جی اسٹیشنز ءَ پد نوں غیر برآمدی صنعتانی گیس پجارینگ ءِ سرا ہم بندش اِنت۔ سوئی سدرن گیس کمپنی ءِ گوشگ اِنت کہ غیر برآمدی صنعت ءَ گیس پجارینگ ءَ چہ 11 دسمبر ءَ غیر معینہ مدت ءِ واستہ معطل دارگ بوگ ءَ اِنت۔ کمپنی پیسلہ ءَ چہ سرکار ءَ منظور کتگیں گیس لوڈ شیڈنگ مینجمنٹ ءِ دلگوشی آرڈر ءِ حساب ءَ کتگ۔ چرے بند ءُ بست ءَ حاصل بوؤکیں گیس ہاس بلوچستان ءِ گیس ءَ پجارینگ بیت تاکہ آودا مردم زمستان ءَ وتی گیس ءِ گیش بوؤکیں ضرورت ءَ پیلو کت بہ کناں۔ پدا ہم گیس ءِ فراہمی زیرو ریٹڈ ایکسپورٹ انڈسٹری ءُ ایشی ءِ کمپیوٹر ءُ کیپٹیو پاور پلانٹس ءُ فرٹیلائزر سیکٹر برجاہ دارگ بیت۔ سوئی سدرن گیس کمپنی ءِ واہند ءَ اے امیت ظاہر کتگ ایل ءِ لوگ ءَ ابید اوشت ءِ گیس چہ جنرل انڈسٹریز ءِ کمک ءَ پجارینگ بیت۔ ڈالر ءِ نہاد 179 کلدار ءُ 70 پیسہ ءَ سر۔ کلدار ءِ نہاد یکشل ءَ کپان اِنت، اوپن مارکیٹ ءَ گوں 70 پیسہ ءِ گیش بوگ ءَ پد ڈالر وتی برز تریں سطح ءَ اِنت۔ اسلام آباد ءَ پاک آسٹریلیا سیریز ءِ سیکورٹی چست ءُ ایرانی چار ءُ پجار ءِ ہاترا آسٹریلیا ءِ ڈل وزارت داخلہ اتکگ ءُ بنجاہی تہی وزیر شیخ رشید ءَ گوں گند ءُ نند کتگ۔ بریفنگ ءِ نیام ءَ ڈل ءَ مہمان ءِ سیکورٹی گامگیجانی سرا دلجمی درشان کتگ۔ بنجاہی تہی وزیر شیخ رشید ءَ گوں سیکورٹی ڈل ءَ گند ءُ نند ءِ نیام ءَ پہ آسٹریلیا ءِ ٹیم ءِ سیکورٹی ءِ ہر وڑیں کمک ءِ دلجمی داتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما آسٹریلیا ءِ ٹیم ءَ پاکستان ءَ آہگ ءِ اجازت دیگ ءَ آسٹریلین کرکٹ بورڈ ءِ منت وار ایں۔ چریشی ءَ پیسر اے ڈل ءَ پنڈی اسٹیڈیم ءَ ہم تر ءُ تاب کتگ۔ ڈل ءَ کرکٹ ٹیم ءِ دوار جاہ ہم بندوبستانی سرا چمشانک داتگ ءُ پاکستان کرکٹ بورڈ ءِ سیکورٹی حکام ءِ ٹیم روگ ءُ جلگ ءَ دگہ چست ءُ ایرانی سرا بریفنگ داتگ۔ دنیا ءِ ہچ بہرے چہ کرونا وائرس ءِ چارمی لہر ءَ نہ رکیتگ۔ ایشی ءِ گورا جتگیں نادراہ ءُ بیرانی ءِ کچ گیش بوان اَنت۔ دنیا ءِ تہا کرونا ءِ نادراہانی کچ 26 کروڑ 94 لکھ 74 ہزار 109 سر بوتگ ءُ چہ وائرس 53 لکھ 12 ہزار 691 مردم بیران بوتگ اَنت۔ دنیا ءِ تہا کرونا وائرس ءِ 2 کروڑ 17 لکھ ءُ 69 ہزار نادراہ اسپتال ءُ قرنطینہ بنجاہانی تہا زیر علاج یا لوگ ءَ آئسولیشن ءِ تہا اَنت۔ چہ ایشی ءَ 88993 نادراہانی جاور نگیگ اَنت۔ 24 کروڑ 23 لکھ نادراہ وش ءُ دراہ بوتگ اَنت۔ کرونا وائرس ءِ کیسز ءُ ایشی ءِ بیرانی حساب ءَ 10 چہ درستاں برزتریں ملکانی تہا امریکہ اولی نمبر اِنت کہ اودا چہ اے وائرس ءَ انگت ءَ 8 لکھ 17 ہزار ءُ 236 مردم بیران بوتگ۔ وائرس ءِ نادراہ بوؤکیں مردمانی کچ 5 کروڑ 7 لکھ 5257 ءَ سر بوتگ۔ 1 ارب ءَ گیش آبادی ءِ ملک ءَ بھارت کرونا وائرس ءِ نادراہی ءِ حساب ءَ دومی نمبر ءَ کہ آودا اے وائرس انگت ءَ 4,75,128 مردم بیران بوتگ۔ بھارت ءَ چہ اے وائرس ءِ نادراہ بوؤکانی کچ 3 کروڑ 46 لکھ 82,736 انت۔ افغانستان ءِ دارالحکومت کابل ءَ بمب تراک ءَ دو مردم بیران ءُ چار ٹپی۔ افغانستان ءِ تہی وزارت ءِ ردا کابل ءِ ہند دشت برچی ءَ بمب تراکے بوتگ۔ ربالکار ءِ ردا کابل ءِ دگہ یک بمب تراکے ءَ یک زالبولے ٹپی بوتگ۔ نائیجیریا ءِ سلاہ بندیں مردماں یک مسیتے ءِ سرا ارش کتگ ءُ نو نمازی تیر جتگ ءُ شہید کتگ۔ پولیس ءِ ردا سلاہ بندیں مردماں نائیجیریا ءِ ضلع مشیگو ءَ نماز ءِ نیاما تیرگواری کتگ ءُ نو نمازی بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا گیشیں پٹ ءُ پول کنگ بوگ ءَ انت۔ چہ عراق ءَ امریکی ءُ درملکی فوجانی در آیگ ءِ سرا تپاک بوتگ۔ چہ بغداد ءَ عرب رسانکدر ءِ ردا درملکی فوجانی چہ عراق ءَ در آہگ ءِ بابت ءَ عراقی جوائنٹ آپریشن کمانڈر ءَ گوشتگ، امریکی ءُ اتحادی فوج دسمبر ءِ آخر ءَ چہ عراق ءَ در کایاں۔ عراقی کمکدارانی گوشتگ کہ کمانڈر ءَ گوشتگ، امریکی ءُ اتحادی فوج ءِ تکنیکی زانتکار عراق ءَ چیزے مدت ءَ نندگ ءُ عراقی فوج ءَ تکنیکی کمک کناں۔ ملک ءَ ڈالر ءِ نہاد ءِ گیشی یکشل ءَ برجاہیں۔ امریکہ ءِ ڈالر ءِ تاریخ ءِ برزتریں سطح ءَ سر انت۔ مزن وزیر عمران خان ءِ ہزانگ ءِ مشیر شوکت ترین ءِ نیمگ ءَ داتگیں بیان ءَ ابید سرجمیں ملک ءَ ڈالر ءِ نہاد روچ پہ روچ برز روان انت۔ سعودی عرب ءِ اربوں ڈالر ءِ کمک ءَ ہم کلدار ءِ نہاد کپگ داشت نہ کتگ۔ اے ہفتگ ءَ بیپاری ءِ گڈی روچانی نیام ءَ اوپن مارکیٹ ءَ امریکی ڈالر 30 پیسہ گیش بوتگ ءُ یک امریکی ڈالر ءِ نہاد 180 کلدار ءُ 30 پیسہ ءَ سر بوتگ۔ دومی نیمگ ءَ اسٹیٹ بینک آف پاکستان ءِ سوشل رسانکدر ویب سائٹ شنگ بوتگیں حساب ءُ داد ءِ ردا اے ہفتگ ءِ گڈی بیپاری روچ ءَ انٹر بینک ءَ امریکی ڈالر 10 پیسہ برز روان ءَ 177 کلدار ءُ 61 پیسہ بوتگ۔ چہ یکم جولائی انگت ءَ ڈالر ءِ نہاد 12.7 عوامانی بار 2500 ارب کلدار گیش بوتگ۔ ایف بی آر ءَ پی او ایس ءِ ہمگرنچی ریٹیلرز ءَ چہ گپتگینانی سرا انعامی اسکیم ءِ جار جتگ۔ اے ردا کروڑ کلدار ءِ داد گوں قرعہ اندازی ءَ دئیگ باں۔ ایف بی آر ءِ احوالکار اسد طاہر جبہ ءِ ردا اولی قرعہ اندازی 15 جنوری ایف بی آر ہیڈ کوارٹر اسلام آباد ءَ بیت۔ دسمبر 2021 ءَ چہ پی او ایس ہمگرنچی ریٹیلرز ءَ خریداری کنوکیں قرعہ اندازی ءَ گون باں۔ ربالکار ءَ گوشتگ کہ مہلوک چہ پی او ایس ءِ ہمگرنچی ریٹیلراں خریداری بہ کناں ءُ انعامی اسکیم ءَ گون بہ کپاں۔ مہلوک ءِ راہشونی ءَ چہ 11 دسمبر 2021 ءَ اشتہاری مہمے ہم بندات کنائینگ ءَ ایں۔ اولی داد 10 لکھ کلداریں، دومی داد 5 لکھ، سیمی داد 2.5 لکھ کلداریں، چارمی داد 50,000 کلداریں ءُ ہمک ماہ 5 کروڑ 30 لکھ کلدار ءِ داد دئیگ باں۔ قومی کرکٹ ٹیم ءِ کپتان بابر اعظم ءَ میان استمانی سپر اسٹار جو